کو ایک خیال میں ٹھکرا دیا۔ غذا کی قدر کرو، کسان کی قدر کرو۔ یہ کسان تو FFC کے ساتھ اپنی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ اور کیا آپ آنکھیں کھول کر سوتے جا رہے ہیں؟ 40 سال سے FFC سونا یوریا، سونا DAP، FFC DAP، SOP، MOP، سونا زنک اور بوران جیسی بااعتماد کھادوں اور مختلف مفت فارم ایڈوائزری سہولیات سے کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ اشرف سربازی 1316 ہجری ءَ کراچی دمگ ریکسر لین لیاری ءَ ودی بوتگ۔ آئی ءِ پت ءِ نام گل محمد بوتگ۔ اشرف سربازی ءَ بنداتی وانگ ءُ زانگ سپخانہ وتی کماش ءِ گورا در برتگ۔ اشرف سربازی شاعری، ردانک، رجانک ءِ پڑ ءَ باز نامدار بوتگ۔ آئی ءَ ریڈیو ایران ءُ زاہدان ءَ کار کتگ۔ BBC Urdu سروس ءَ گوں ہم ہمگرنچ بوتگ۔ اشرف سربازی 14 نومبر 2004 ءَ ایران ءِ دمگ سرباز بہمن ءَ بیران بوتگ۔ مئے وتی بلوچی چینل۔ ہیب ماں باسکان انت کہ کمان تیر نہ بارت۔ سرجمیں ہالاں۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ میان استمانی معاملہانی سرا پاکستان ءِ واستہ تھنک ٹینک المی ایں۔ RSS ءِ موجودگی ءَ ہندوستان ءَ دگہ دشمن ءِ ضرورت نہ ایں۔ 9/11 ءَ پد اسلام ءُ پاکستان ءِ ہلاف ءَ پروپیگنڈا کنگ بوتگ۔ مئے ہلاف ءَ دری ملک ءَ اناگت ءَ پروپیگنڈا کنگ بوگ ءَ ایں۔ اسلام آباد ءَ کانفرنس ءَ تران کنان ءَ مزن وزیر ءَ گوشتگ کہ ڈن ءَ نشتگیں مردم مئے سرپد باں کہ پاکستان ہترناکیں ملکے۔ ڈن ءِ مردم مئے دود ءُ ربیدگ ءِ بابت ءَ ہچ نہ زاناں۔ مزن وزیر ءَ گوشتگ کہ مئے جہد ہمیش ایں کہ مئے ہندوستان ءَ گوں کشمیر ءِ جیڑہ ءِ سرا گپ ءُ تران بہ کنیں۔ گوں گپ ءُ تران ءَ اگاں جیڑہ گیش ءُ گیوار بہ باں، گڑا ایشی ءَ چہ شترے ہچ نیست۔ افغانستان ءِ جیڑہ ءِ سرا عمران خان ءَ گوشتگ کہ اولی سرد جنگ ءَ دنیا ءَ بازیں تاوان بوتگ۔ افغانستان ءَ گوستگیں 40 سال ءَ مہلوک جنجالانی آماچ ایں۔ افغانستان ءِ جاور مئے واستہ پریشانی ءِ سوب ءَ۔ میان استمانی برادری ءَ پاکستان فنڈ منجمند کتگ اَنت۔ افغانستان ءَ فنڈانی منجمند کنگ ءَ انسانی بحرانی ودی بوتگ اَنت۔ مزن وزیر ءَ گوشتگ کہ سی پیک ءِ سپت ءُ نپ مہلوک ءِ دیم ءَ پیداک اَنت۔ ما لوٹیں امریکہ ءُ چین ءِ نیام ءَ دوری کم بہ باں۔ پاکستان مسلم لیگ نون ءِ سروک ءُ اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ آصف زرداری ءِ نواز شریف ءِ بابت ءَ داتگیں بیان بژن ءُ افسوس ءِ گپ اَنت۔ زرداری شری ءَ زانت کہ نواز شریف لندن ءَ پرچا شتگ، باید ایں ما چوشیں بیان مہ دئیں۔ شہباز شریف ءَ گوشتگ کہ نواز شریف ءَ گوں پاکستان ءَ مہر ءُ دوستی ءِ وضاحت المی ایں۔ الیکشن کمیشن ءَ تحریک انصاف ءِ سینیٹ ءِ امیدوار شوکت ترین ءِ ارادہ رد کتگ ءُ ہلاف ءَ اپیل ءِ سرا فیصلہ محفوظ کتگ۔ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ تحریک انصاف ءِ سینیٹ ءِ امیدوار شوکت ترین کاغذانی سرا ہلاف رد کنگ ءِ فیصلہ ءِ ہلاف ءَ الیکشن ٹربیونل ءَ کیس گوشدارگ بوتگ۔ NNP ءِ امیدوار شوکت امیر زادہ ءِ وکیل ءَ ٹربیونل ءَ گوشتگ کہ الیکشن شیڈیول ءِ شنگ بوگ ءَ گوں ووٹر لسٹ منجمند باں، شوکت ترین ءِ ووٹ الیکٹورل رول ءَ ہوار نیاں۔ شوکت ترین ءَ خیبر پختونخوا ءِ سینیٹ ءِ گچین کاری ءَ بہر زرت نہ کاں۔ شوکت ترین ءِ وکیل ءَ گوشتگ کہ سینیٹ ءِ واستہ الیکشن کمیشن ءِ ووٹ سرٹیفکیٹ درکار ایں۔ الیکشن ٹربیونل ءَ دلائل ءَ پد فیصلہ محفوظ کتگ۔ پنجاب ءِ سروزیر عثمان بزدار ءَ گوشتگ کہ تحریک انصاف کرپشن ءِ ہلاف کنگ ءِ ایجنڈا ءَ گوں اقتدار ءَ اتکگ۔ نوکیں پاکستان ءَ کرپٹیں مردمانی گنجائش نیست ءُ کرپشن مہلوک ءِ حقانی سرا ڈونگی کنگ ءَ انت۔ کرپشن ءِ گرودار میان استمانی روچ ءِ درگت ءَ وتی یک بیان ءَ عثمان بزدار ءَ گوشتگ کہ کرپشن مئے سرکار ہچ وڑ ءَ اوپار نہ کنت۔ تحریک انصاف ءِ سرکار ءَ کرپشن ءِ ہلاف ءَ جوانیں گامگیج زرتگ۔ عثمان بزدار ءَ اے ہم گوشتگ کہ عمران خان ءَ گوست ءَ لٹ ءُ پل کنوکیں مافیا ءِ ہلاف ءَ کاروائی بندات کتگ۔ گوست ءَ بوتگیں کرپشن ءَ ملک تباہ کتگ، باید انوں اینٹی کرپشن وتواکیں ادارہ ءِ جوڑ کنگ بہ بیت۔ کرپشن ءِ ہلاسی ءِ واستہ جہد برجاہ انت۔ بنجاہی شنگکاری ءِ وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ مہلوک ءَ مزنیں مدتے ءَ پد سیاسی سرکار ءِ سرا بھیسہ کتگ۔ اے سرکار ءَ کرپٹیں مردم ہوار نیاں۔ ٹویٹر ءَ داتگیں بیان ءَ فواد چوہدری ءَ گوشتگ کہ ٹرانسپیرنسی ءِ سروے بہ بیت یا دگہ سروے بہ بیت، سالاں پد مہلوک گچین بوتگیں سرکار ءِ سرا بھیسہ کنگ ءَ انت۔ آئی ءَ گوشتگ، مہلوک ءَ مزن وزیر عمران خان ءِ ذات ءِ سرا بھیسہ انت ءُ وتی جند ءِ نپ ءُ فائدگ ءِ واستہ کار نہ کنت۔ بلوچستان ءَ کرونا وائرس ءِ کیسانی تہا کمی آنی۔ گوستگیں 24 کلاکانی تہا کرونا وائرس ءِ پنچ نوکیں کیس رپورٹ بوتگ انت۔ بلوچستان ءِ جان سلامتی ءِ محکمہ ءِ ردا کرونا وائرس ءِ مثبت کیسانی کچ 33515 انت۔ کرونا ءَ چہ وش ءُ دراہ بوتگیں نادرانی کچ 33112 انت۔ صوبہ ءَ کرونا وائرس ءَ چہ تنیگت ءَ بیران بوتگیں مردمانی کل کساس 362 انت۔ کرونا وائرس ءِ شنگ بوگ ءِ شرح 0.86 درسد انت۔ قومی کرکٹ ٹیم ءِ وکٹ کیپر بیٹسمین کامران اکمل ءَ گوشتگ کہ اگاں ورناہیں لیبی ارزشت دیگی انت، گڑا ڈومیسٹک کرکٹ بند کنگ بہ بیت۔ 2 ارب کلدار ءِ ہرچ ءُ درچ کنگ ءَ ہچ فائدہ نیست۔ کامران اکمل ءَ گوشتگ کہ انڈر 19 کرکٹ ٹیم ءَ چہ در اتکگیں لیبیاں انٹرنیشنل کرکٹ لیب دارینگ بندات کنگ بہ بیت، انچو کہ بے سر ءُ پادیں تجربہ کنگ بوتگ ءُ دگہ یک تجربہ ہم کنگ بہ بیت۔ آئی ءَ گوشتگ کہ پی ایس ایل ءِ اولی ایڈیشن ءَ ابید دگہ پنچ ایڈیشن جوانیں لیب پیش کتگ، نوکیں کیٹیگری بدل کنگ بوتگ ءُ زانگ بہ بیت کہ کامران اکمل ءَ پی ایس ایل ءِ ہفت ءَ گولڈ کیٹیگریز ءَ ہوار کنگ بوتگ کہ ایشی ءِ آسرا آ دلگران انت۔ محکمہ موسمیات ءَ بلوچستان ءِ گیشتریں کوہی دمگاں موسم گیش سارت بوگ ءِ گمان پدر کتگ۔ صوبہ ءِ گیشتریں ضلعاں موسم ہشک ءُ سارت انت۔ درست ءَ گیش سارت تریں دمگ کلات انت کہ اودا درجہ حرارت منفی 5 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ کوئٹہ ءَ منفی 3، نوکنڈی ءَ 7، جیونی ءَ 7، سبی ءَ 8 ءُ گوادر ءَ 13 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ ایشی ءَ ابید تربت ءَ 14 ءُ زیارت ءَ درجہ حرارت 12 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ کرونا وائرس ءِ ہترناک تریں ویرینٹ اومیکرون پاکستان ءَ اولی کیس رپورٹ بوتگ۔ کراچی ءِ یک پرائیویٹ ہسپتال ءَ نادراہیں زالبول ءِ تہا اومیکرون وائرس ءِ تصدیق بوتگ۔ اے زالبول کرونا پازیٹیو بوتگ ءُ چیزے روچ پیسر چہ در ملک ءَ پاکستان ءَ اتکگ۔ سندھ ءِ جان سلامتی محکمہ ءِ ردا زالبول ءِ کانٹیکٹ ٹریسنگ ءِ زانگ ءِ واستہ گیش ٹیسٹ کنگ بوگ ءَ انت۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ ما سندھ ءَ محکمیں بلدیاتی نظامے دئیں، نوکیں بلدیاتی نظام ءَ چہ ساری ءَ چہ شرتریں۔ اے سیاسی رنگ دئیگ مہ بیت ءُ پراپرٹی ٹیکس ءِ واک بلدیاتی ادارہاں دئیگ بوگ ءَ انت کہ آئی ءَ وتی پادانی سرا اوشتاتگ ءُ کمک کنت۔ بلاول بھٹو ءَ ہستیں سرکار ءِ سرا ایراد گران ءَ گوشتگ کہ سرکار ءِ ردیں پالیسیانی سبب ءَ ملک گرانی ءِ آماچ انت ءُ مہلوک تکانسر انت۔ اگاں I am F ءِ لوٹ ہمے وڑ ءَ سرجم کنگ باں گڑا مہلوک تکانسر بیت۔ پیپلز پارٹی سندھ ءِ بازیں شہراں گرانی ءِ ہلاف ءَ زہرشانی کنت۔ مزن وزیر عمران خان ءَ جمعہ ءِ روچ ءَ کراچی ءَ گرین لائن بس افتتاح کنت۔ بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ کہ کراچی ءِ مہلوک ءِ نوکیں ٹرانسپورٹ سسٹم ءِ راہچاری ہلاس بوتگ ءُ جمعہ ءِ روچ ءَ مزن وزیر کراچی ءَ ایشی ءِ بندات ءَ کنت۔ زانگ بہ بیت، بنجاہی وزیر اسد عمر ءَ اکتوبر ءِ ماہ ءَ ہم گرین لائن بس ءِ بنگیجی دیوان ءِ جار جتگ ات۔ کراچی ءِ بازیں ہند ءُ دمگاں زمین چنڈ مارگ بوتگ۔ زمین چنڈ ءِ ترندی 4.1 ریکارڈ کنگ بوتگ۔ پاکستان ءِ چہ درستیں مستریں شہر کراچی ءَ زی زمین چنڈ بوتگ ءُ آئی آئی چندی گڑھ روڈ، گلشن اقبال، گلستان جوہر، ملیر، اسکیم 33 ءُ ایدگہ بازیں ہنداں زمین چنڈ مارگ بوتگ انت۔ زمین چنڈ ءِ پیما مرکز ءِ ردا کراچی ءَ شپ ءَ 10 بج ءُ 16 منٹ ءَ اے زمین چنڈ مارگ بوتگ انت۔ ریکٹر اسکیل ءَ زمین چنڈ ءِ ترندی 4.1 گوشگ بوگ ءَ ءُ ایشی ءِ جہلانکی 15 کلومیٹر بوتگ۔ زمین چنڈ ءِ بنجاہ کراچی ءِ ہند ڈی ایچ اے ءَ چہ 15 کلومیٹر دور گوریچانی نیمگ ءَ بوتگ۔ کمشنر کراچی محمد اقبال میمن ءَ کراچی ءَ شیر ءِ نوکیں نہاد ءِ نوٹیفکیشن شنگ کتگ۔ نوکیں نوٹیفکیشن ءِ ردا شیر 110 کلدار لیٹرے بیت، بلے کراچی ءِ شہر ءَ 140 کلدار ءَ لیٹرے بہا بوگ ءَ انت۔ سرکار ءَ وتی داتگیں نہاد ءِ سرا بیپاریاں شیر بہا کنائینگ ءَ بے وس انت۔ کمشنر ءِ دیوان ءَ اے فیصلہ کنگ بوتگ ات کہ سرکاری نہاد ءِ ہلاف ورزی کنوکانی سرا قانونی کارروائی کنگ بیت۔ مقبوضہ کشمیر ءِ دمگ شوپیاں بھارتی فوج ءَ سرچ آپریشن کتگ ءُ سئے کشمیری ورنا شہید کتگ انت۔ قبضہ گریں بھارتی فوج ءَ انٹرنیٹ ءِ آسراتی ہم معطل کتگ ءُ تہی راہ ءُ در بند کتگ انت۔ بھارتی فوج ءَ مزنیں ءُ کیمیائی سلاہ کارمرز کتگ ءُ بازیں لوگ تباہ کتگ انت۔ گڈی ہالانی آہگ تلک سرچ آپریشن انگت ءَ برجاہ انت۔ سوشل ڈیموکریٹک جرمن راہشون اولاف شولز جرمنی ءِ نہمی چانسلر گچین بوتگ۔ چانسلر اولاف ءِ چانسلر گچین بوگ ءَ اینجلا مرکل ءِ 16 سالی سرکار ہلاس بوت۔ سوشل ڈیموکریٹک پارٹی ءَ اولاف شولز ءَ چہ 107 ووٹاں 395 ووٹ رستگ۔ اولاف شولز ءَ چانسلر بوہگ ءَ فرانس ءُ روس ءِ صدراں مبارک بات داتگ۔ برطانیہ ءَ اومیکرون کیس گیش بوان ءَ برطانیہ ءَ پلان بی نافذ کنگ ءِ جار جتگ۔ برطانیہ ءِ مزن وزیر بورس جانسن ءَ گوشتگ کہ اومیکرون ءِ کیس چہ زانتگیں کیساں گیشتر انت، پمیشکا ملک ءَ پیسریگیں جتگیں بندش پدا جنگ باں۔ ہرچ کارندہ ءَ چہ لوگ ءَ کار کت کن انت، آ چہ لوگ ءَ کار بہ کناں۔ ماسک ءِ کارمرزی المی کنگ بوتگ ءُ نائٹ کلب ءُ ایدگہ دیوان ءَ آہگ ءُ کووڈ پاس ءِ واستہ دارگ ءَ ہژدری کنگ بوتگ۔ پاک بحریہ ایئر ڈیفنس یونٹ ءَ میزائل ءِ سوبمندیں تجربہ کتگ۔ پاک بحریہ ءِ ربالکار ءِ ردا ایئر ڈیفنس یونٹ ءَ چہ زمین ءِ برز وتی ٹارگٹ نشانگ کاں میزائل فائر کنگ ءِ سوبمندیں تجربہ کتگ ءُ میزائل ءَ گوں سوبمندی ءَ وتی ہدف نشانگ جوڑ کتگ۔ پاکستان نیول چیف ءَ گوشتگ، پاک بحریہ کجام ہم جارحیت ءَ گوں سرجمیں قوت ءَ پسو دئیگ ءِ صلاحیت ءَ داریت۔ ملک ءِ تہا ڈالر ءِ نہاد برز روانی، مروچی انٹر بینک ءِ کاروبار ءِ ہلاسی ءَ ڈالر برزتریں سطح ءَ سر بوتگ۔ ڈالر ءِ نہاد ءَ 177 کلدار ءَ گیشی بوتگ۔ سود ءِ شرح گیش ءِ باوجود کلدار ءِ نہاد کپان انت۔ ایشی ءِ مستریں توجیل تجارتی خسارہ گوشگ بوگ ءَ انت۔ اوپن مارکیٹ ءَ ڈالر ءِ نہاد 179 کلدار 50 پیسہ بوتگ۔ میان استمانی مارکیٹ ءَ تلہ ءِ نہاد کم بوگ ءِ باوجود ملک ءَ تلہ ءِ نہاد گران بیان بوتگ۔ سندھ صرافہ بازار جویلرز ایسوسی ایشن ءِ ردا ملک ءِ تلہ ءِ یک تولہ ءِ نہاد 250 کلدار گیشی بوتگ۔ تلہ ءِ تولہ ءِ نہاد 1,23,650 کلدار سر بوتگ۔ کرونا وائرس ءِ ہترناک تریں ویرینٹ اومیکرون پاکستان ءَ اولی کیس رپورٹ بوتگ۔ کراچی ءِ یک پرائیویٹ ہسپتال ءَ نادراہیں زالبول ءِ تہا اومیکرون وائرس ءِ تصدیق بوتگ۔ اے زالبول کرونا پازیٹیو بوتگ ءُ چیزے روچ پیسر چہ در ملک ءَ پاکستان ءَ اتکگ۔ سندھ ءِ جان سلامتی محکمہ ءِ ردا زالبول ءِ کانٹیکٹ ٹریسنگ ءِ زانگ ءِ واستہ گیش ٹیسٹ کنگ بوگ ءَ انت۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ ما سندھ ءَ محکمیں بلدیاتی نظامے دئیں، نوکیں بلدیاتی نظام ءَ چہ ساری ءَ چہ شرتریں۔ اے سیاسی رنگ دئیگ مہ بیت ءُ پراپرٹی ٹیکس ءِ واک بلدیاتی ادارہاں دئیگ بوگ ءَ انت کہ آئی ءَ وتی پادانی سرا اوشتاتگ ءُ کمک کنت۔ بلاول بھٹو ءَ ہستیں سرکار ءِ سرا ایراد گران ءَ گوشتگ کہ سرکار ءِ ردیں پالیسیانی سبب ءَ ملک گرانی ءِ آماچ ایں ءُ مہلوک تکانسر ایں۔ اگاں I am F ءِ لوٹ ہمے وڑ ءَ سرجم کنگ باں گڑا مہلوک تکانسر بیت۔ پیپلز پارٹی سندھ ءِ بازیں شہراں گرانی ءِ ہلاف ءَ زہرشانی کنت۔ مزن وزیر عمران خان ءَ جمعہ ءِ روچ ءَ کراچی ءِ گرین لائن بس افتتاح کنت۔ بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ کہ کراچی ءِ مہلوک ءِ نوکیں ٹرانسپورٹ سسٹم ءِ راہچاری ہلاس بوتگ ءُ جمعہ ءِ روچ ءَ مزن وزیر کراچی ءَ ایشی ءِ بندات ءَ کنت۔ زانگ بہ بیت، بنجاہی وزیر اسد عمر ءَ اکتوبر ءِ ماہ ءَ ہم گرین لائن بس ءِ بنگیجی دیوان ءِ جار جتگ ات۔ کراچی ءِ بازیں ہند ءُ دمگاں زمین چنڈ مارگ بوتگ۔ زمین چنڈ ءِ ترندی 4.1 ریکارڈ کنگ بوتگ۔ پاکستان ءَ چہ درستیں مستریں شہر کراچی ءَ زی زمین چنڈ بوتگ ءُ آئی آئی چندی گڑھ روڈ، گلشن اقبال، گلستان جوہر، ملیر، اسکیم 33 ءُ ایدگہ بازیں ہنداں زمین چنڈ مارگ بوتگ انت۔ زمین چنڈ ءِ پیما مرکز ءِ رد ءَ کراچی ءَ شپ ءَ 10 بج ءُ 16 منٹ ءَ اے زمین چنڈ مارگ بوتگ انت۔ ریکٹر اسکیل ءَ زمین چنڈ ءِ ترندی 4.1 گوشگ بوگ ءَ ءُ ایشی ءِ جہلانکی 15 کلومیٹر بوتگ۔ زمین چنڈ ءِ بنجاہ کراچی ءِ ہند ڈی ایچ اے ءَ چہ 15 کلومیٹر دور گوریچانی نیمگ ءَ بوتگ۔ کمشنر کراچی محمد اقبال میمن ءَ کراچی ءَ شیر ءِ نوکیں نہاد ءِ نوٹیفکیشن شنگ کتگ۔ نوکیں نوٹیفکیشن ءِ رد ءَ شیر 110 کلدار لیٹرے بیت، بلے کراچی ءِ شہر ءَ 140 کلدار ءَ لیٹرے بہا بوگ ءَ انت۔ سرکار ءَ وتی داتگیں نہاد ءِ سرا بیپاریاں شیر بہا کنائینگ ءَ بے وس انت۔ کمشنر ءِ دیوان ءَ اے فیصلہ کنگ بوتگ ات کہ سرکاری نہاد ءِ ہلاف ورزی کنوکانی سرا قانونی کاروائی کنگ بیت۔ مقبوضہ کشمیر ءِ دمگ شوپیاں بھارتی فوج ءَ سرچ آپریشن کتگ ءُ سئے کشمیری ورنا شہید کتگ انت۔ قبضہ گریں بھارتی فوج ءَ انٹرنیٹ ءِ آسراتی ہم معطل کتگ ءُ تہی راہ ءُ در بند کتگ انت۔ بھارتی فوج ءَ مزنیں ءُ کیمیائی سلاہ کارمرز کتگ ءُ بازیں لوگ تباہ کتگ انت۔ گڈی ہالانی آہگ تلک سرچ آپریشن انگت ءَ برجاہ انت۔ سوشل ڈیموکریٹک جرمن راہشون اولاف شولز جرمنی ءِ نہمی چانسلر گچین بوتگ۔ چانسلر اولاف ءِ چانسلر گچین بوگ ءَ اینجلا مرکل ءِ 16 سالی سرکار ہلاس بوت۔ سوشل ڈیموکریٹک پارٹی ءَ اولاف شولز ءَ چہ 107 ووٹاں 395 ووٹ رستگ۔ اولاف شولز ءَ چانسلر بوہگ ءَ فرانس ءُ روس ءِ صدراں مبارک بات داتگ۔ برطانیہ ءِ اومیکرون کیس گیش بوان ءَ برطانیہ ءَ پلان بی نافذ کنگ ءِ جار جتگ۔ برطانیہ ءِ مزن وزیر بورس جانسن ءَ گوشتگ کہ اومیکرون ءِ کیس چہ زانتگیں کیساں گیشتر انت، پمیشکا ملک ءَ پیسریگیں جتگیں بندش پدا جنگ باں۔ ہرچ کارندہ ءَ چہ لوگ ءَ کار کت کن انت، آ چہ لوگ ءَ کار بہ کناں۔ ماسک ءِ کارمرزی المی کنگ بوتگ ءُ نائٹ کلب ءُ ایدگہ دیوان ءَ آہگ ءُ کووڈ پاس ءِ واستہ دارگ ءَ ہژدری کنگ بوتگ۔ پاک بحریہ ایئر ڈیفنس یونٹ ءَ میزائل ءِ سوبمندی تجربہ کتگ۔ پاک بحریہ ءِ ربالکار ءِ ردا ایئر ڈیفنس یونٹ ءَ چہ زمین ءِ برز وتی ٹارگٹ نشانگ کاں میزائل فائر کنگ ءِ سوبمندی تجربہ کتگ ءُ میزائل ءَ گوں سوبمندی ءَ وتی ہدف نشانگ جوڑ کتگ۔ پاکستان نیول چیف ءَ گوشتگ، پاک بحریہ کجام ہم جارحیت ءَ گوں سرجمیں قوت ءَ پسو دئیگ ءِ صلاحیت ءَ داریت۔ ملک ءِ تہا ڈالر ءِ نہاد برز روانی، مروچی انٹر بینک ءِ کاروبار ءِ ہلاسی ءَ ڈالر برزتریں سطح ءَ سر بوتگ۔ ڈالر ءِ نہاد ءَ 177 کلدار ءَ گیشی بوتگ۔ سود ءِ شرح گیش ءِ باوجود کلدار ءِ نہاد کپان انت۔ ایشی ءِ مستریں توجیل تجارتی خسارہ گوشگ بوگ ءَ انت۔ اوپن مارکیٹ ءَ ڈالر ءِ نہاد 179 کلدار 50 پیسہ بوتگ۔ میان استمانی مارکیٹ ءَ تلہ ءِ نہاد کم بوگ ءِ باوجود ملک ءَ تلہ ءِ نہاد گران بیان بوتگ۔ سندھ صرافہ بازار جویلرز ایسوسی ایشن ءِ ردا ملک ءِ تلہ ءِ یک تولہ ءِ نہاد 250 کلدار گیشی بوتگ۔ تلہ ءِ تولہ ءِ نہاد 1,23,650 کلدار سر بوتگ۔ گوادر ءَ چہ عمان ءِ آجوئی ءِ 63می سالروچ ءَ دارگ بوتگ۔ پی این ایس اکرم ءَ بیرک برز کنگ ءِ مراگشے برجم دارگ بوتگ۔ اے درگت ءَ ایڈمرل جواد احمد، کوپیک ءِ چیئرمین، سول ءُ فوجی افسراں ہوار مہلوک ءِ مزنیں کچے ءَ بہر زرتگ۔ ریٹائرڈ ایڈمرل جواد احمد ءَ گوشتگ کہ گوادر ءِ مہلوک ءَ گوں پاکستان نیوی ءَ باز مہر ایں۔ پاکستان نیوی گوادر ءِ جان سلامتی ءُ وانگ ءُ زانگ ءِ پڑ ءَ کار کنگ ءَ ایں۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ ڈے کے حوالے سے پاک نیوی کی جانب سے پرچم کشائی کی تقریب منعقد کی گئی۔ پی این ایس اکرم میں منعقدہ پرچم کشائی کی تقریب میں ریئر ایڈمرل جواد احمد، 440 بریگیڈ کے بریگیڈیئر فہد منصور کیانی نے بھی شرکت کی۔ پرچم کشائی کی تقریب میں چینی کمپنی کوپیک کے چیئرمین، سول اور فوجی افسران، شہریوں اور اسکول کے طلباء نے بڑی تعداد میں شرکت کی۔ گوادر کا سلطنت آف عمان سے آزادی کے 63ویں سالگرہ کا کیک بھی کاٹا گیا۔ آزادی حاصل کرنے کے روز گوادر میں پاک نیوی کے لیفٹیننٹ نے سب سے پہلے قومی پرچم لہرایا تھا۔ پرچم کشائی کی تقریب میں چاق و چوبند فوجی دستوں نے پرچم کو سلامی دی۔ تقریب میں فوجی بینڈ بھی پیش کیا گیا۔ ریئر ایڈمرل جواد احمد کا کہنا تھا کہ پاک نیوی ہر سال باقاعدگی سے یوم گوادر کا سالگرہ مناتی ہے۔ گوادر کے عوام اور پاک بحریہ کے درمیان دوستی کو کئی دہائیاں گزر چکی ہیں۔ گوادر کے عوام پاک نیوی سے بہت زیادہ محبت بھی رکھتی ہے۔ ریئر ایڈمرل کا کہنا تھا کہ پاک نیوی نے یہاں کے عوام کے لیے اسکول، کیڈٹ کالج اور اسپتال بھی بنائی ہے۔ وش نیوز، گوادر۔ کراچی ءِ دمگ جہانگیر روڈ ءَ گوں مولانا ہدایت الرحمان ءِ یکجہتی ءِ ہاترا مزنیں روانکے کشگ بوتگ۔ روانک ءَ مہلوک ءَ مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ گوادر میں جاری حق دو بلوچستان تحریک کی حمایت میں کراچی کے عوام بھی سڑکوں پر نکل آئے۔ جہانگیر روڈ کے علاقے میں حق دو بلوچستان تحریک کی حمایت میں ریلی نکالی گئی، جس کے شرکا نے بینرز اور پلے کارڈز اٹھا رکھے تھے، جن پر ماہی گیروں سمیت بلوچستان کے حوالے سے نعرے درج تھے۔ ریلی کے شرکا سے خطاب کرتے ہوئے مولانا ہدایت الرحمان بلوچ نے کہا کہ جب بھی بلوچستان میں ظلم ہوا، کراچی کے عوام نے ظلم اور ناانصافی کے خلاف آواز بلند کی۔ 70 سال سے بلوچستان کا استحصال کیا جا رہا ہے۔ انہوں نے کہا کہ گوادر میں احتجاجی تحریک کے خلاف سازش کے تحت ماہی گیروں کو لڑایا جا رہا ہے۔ سندھ کے ماہی گیروں سمیت تمام طبقات کو چاہیے کہ وہ ہمارا ساتھ دیں۔ مولانا ہدایت الرحمان بلوچ نے اعلان کیا کہ وہ بہت جلد کراچی بھی آئیں گے۔ تحریک کے رہنما حسین واڈیلا نے اپنے خطاب میں بلوچستان کے ساتھ ہم آواز ہونے پر کراچی کے نوجوانوں کو خراج تحسین پیش کیا اور کہا کہ ایک منصوبے کے تحت تحریک کے خلاف سازش کی جا رہی ہے، لیکن سازشی عناصر ناکام ہو گئے اور تحریک اب مزید پھیل رہی ہے۔ ریلی سے خطاب کرتے ہوئے نثار موسیٰ، ابوبکر بلوچ، ایڈووکیٹ شکیل بلوچ، ایاز بلوچ اور دیگر نے کہا کہ کراچی کے عوام بلوچستان حق دو تحریک بھرپور حمایت جاری رکھیں گے۔ انہوں نے مطالبہ کیا کہ لاپتہ افراد کو بازیاب کرایا جائے، سیکیورٹی کے نام پر ماہی گیروں کی تذلیل کا سلسلہ بند کیا جائے، بلوچستان سمیت کراچی کے بلوچ علاقوں میں منشیات کا کاروبار بند کرائے جائیں۔ وش نیوز، کراچی۔ کراچی پریس کلب ءِ 63می سال روچ ءِ درگت ءَ اولی رند ءَ کراچی پریس کلب ءِ آئین سندھ زبان ءَ شنگ کنگ بوتگ۔ کراچی پریس کلب ءِ آئین سئے زبان ءَ چھاپ ءُ شنگ کنگ بوتگ۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ یہ ہے کراچی پریس کلب کا آئین، جس کا ورژن سندھی ہے۔ کراچی پریس کلب وہ واحد پریس کلب ہے جس کا جو آئین ہے وہ تین زبانوں میں ہے، سندھی، اردو اور انگریزی زبان میں۔ کراچی پریس کلب کی 63 سالہ تاریخ میں پہلی مرتبہ کراچی پریس کلب کا آئین سندھی زبان میں بھی نقش کیا گیا ہے۔ کراچی پریس کلب پاکستان کا وہ واحد پریس کلب ہے جس کا آئین اب تین زبانوں اردو، انگریزی اور سندھی میں دستیاب ہے۔ کراچی پریس کلب کے صدر فاضل جمیلی اور سیکرٹری محمد رضوان بھٹی کی مکمل تعاون سے جاوید مہر، قاضی اعجاز، نصراللہ جمالی، نصیر اعجاز، وحید راجپر اور سینئر سندھی جرنلسٹ کی انتھک محنت سے آج سندھی میں بھی آئین سب کے دسترس میں ہے۔ وش نیوز سے گفتگو کرتے ہوئے کراچی پریس کلب کے سیکرٹری اور سابق صدر امتیاز فاران نے اظہار خیال کیا۔ لاسٹ ایئر جو ہماری جنرل باڈی ہوئی تھی، اس میں ایک قرارداد آئی تھی کہ جی سندھی میں ترجمہ ہونا چاہیے آئین کا۔ اس سے پہلے دو زبانوں میں تھا، اردو میں، انگلش میں۔ تو ہماری جو باڈی آئی تھی، ہم نے جنوری میں بہت ساری پلاننگ کی تھی کہ اس سال ہم نے کیا کیا کام کرنے ہیں۔ تو ہماری پلاننگ میں یہ بھی شامل تھا کہ یہ جو قرارداد آئی، اس میں ہم عمل کریں گے اور اس سال اس ترجمہ جو ہے وہ سندھی میں کر دیں گے۔ تو الحمدللہ آج جو ہے وہ ترجمہ مکمل ہو گیا سندھی میں اور ہم نے لانچ بھی کر دیا ہے۔ اس کے لیے ہم نے جنوری میں کمیٹی بنائی تھی، اس میں نصیر اعجاز صاحب تھے، قاضی اعجاز صاحب تھے، اس کے علاوہ جاوید مہر صاحب تھے، جو سندھی سینئر ہمارے جرنلسٹ ہیں، ان کی کمیٹی بنائی تھی۔ ان کو ہم نے ٹاسک دیا تھا کہ آپ 6 مہینے میں اسے ترجمہ مکمل کر لیں اور اس کے بعد اس کو ہم لانچ کریں گے۔ کورونا میں تھوڑی سی تاخیر ہوئی، لیکن آج الحمدللہ مکمل ہو گیا۔ کورونا کے بعد جو ہے وہ یہ مکمل ہو گیا ترجمہ اور ہم نے لانچ کیا اس کو۔ گزشتہ سال جنرل کونسل تھی تو اس میں ہم نے یہ طے کیا، نصراللہ جمالی تھے، میں تھے، تو میں نے ایک موو کیا ریزولوشن، اس کو سیکنڈ کیا نصراللہ جمالی صاحب نے اور پوری جنرل کونسل نے یونینیمس اس کو اپروو کیا۔ اس کے بعد ظاہر ہے کمیٹی بننی تھی تو وہ گورننگ باڈی کا وہ تھا اختیار۔ تو گورننگ باڈی نے جو کمیٹی بنائی، اس میں جاوید مہر صاحب کی سربراہی میں کمیٹی بنی، نصیر اعجاز صاحب تھے اس میں، قاضی اعجاز صاحب تھے، ہمارے وحید راجپر صاحب تھے، نصراللہ جمالی صاحب اس کے اندر تھے۔ تو انہوں نے مل کے یہ کاوشیں کی اور ماشاءاللہ یہ آ گیا آئین سندھی میں ہمارا۔ اور یہ ایک پراؤڈ کی بات ہے، یہ یعنی کہ اس کا کوئی اس کو ٹرانسلیٹ کرنا، وہ اس سے زیادہ یہ ہے کہ پاکستان میں کراچی پریس کلب وہ ہے کہ جو اپنی تمام قومی بولی کے کانسٹیٹیوشن رکھتا ہے۔ اور یہ جو ایک ترجمہ تھا، اس میں میں نے اپنی اسپیچ میں بھی کہا کہ ترجمہ نہیں ہے، اس کو ہم جنرل کونسل میں سندھی، یعنی ہم اس کو کوٹ کر سکتے ہیں۔ اس تقریب میں کثیر تعداد میں صحافیوں اور ہر مکتبہ فکر کے لوگوں نے کراچی پریس کلب کے سندھی زبان کے آئین کی مہری تقریب میں شرکت کی۔ حنیف ساگر نے سندھی قومی گیت گا کر شرکا سے خوب داد حاصل کی۔ سندھی ٻولي قومي ٻولي، وڏڙو ٿيندين وکڙون کڻندين، پهرين پهرين پرهي پڙهندين. وڏڙو ٿيندين وکڙون کڻندين، پهرين پهرين پرهي پڙهندين. ٻي ٻي ڀي ڀي ٻاتي ٻولي، سنڌي ٻولي قومي ٻولي. جيجل جهولي ڏي پئي لولي، سنڌي ٻولي قومي ٻولي. سندھی آئین میں تعاون کرنے والے ممبران کو سندھی اجرک اور اعزازی شیلڈ بھی دیے گئے۔ کیمرہ مین مدثر نظر کے ساتھ شیر اعظم، وش نیوز، کراچی۔ میونسپل کمیٹی نال ءِ کاردارانی ہڑتال ءِ سبب ءَ شہر ءِ ہمک کنڈ ءُ گورا گند ءُ گسڑانی آکوٹے۔ گند ءُ گسڑانی سبب ءَ بازیں نادراہانی شنگ بوگ ءِ گمانے۔ دومی نیمگ ءَ دکاندار ءُ مہلوک جنجالانی آماچ اَنت۔ میونسپل کمیٹی کی کام چھوڑ ہڑتال کی وجہ سے نال شہر گندگی کے ڈھیر میں تبدیل، جس کی وجہ سے دکانوں پر آنے جانے والے افراد کو بھی شدید مشکلات کا سامنا کرنا پڑ رہا ہے۔ ہر گلی محلے میں گندگی کے ڈھیر پڑے ہوئے ہیں، مختلف قسم کی بیماریوں کے پھیلنے کا خدشہ۔ نال کی تاجر برادری نے ذمہ داروں سے مطالبہ کیا ہے کہ میونسپل کمیٹی نال کے ملازمین کی تنخواہوں کو بحال کریں تاکہ وہ صفائی کا کام شروع کر سکیں۔ وش نیوز نال۔ میونسپل کمیٹی مستونگ ءِ ملازمانی ہڑتال ءِ سبب ءَ تیوگیں شہر گند ءُ گسڑانی آکوٹ ءَ بدل بوتگ۔ دلگوش کنیں اے رپورٹ ءَ۔ مستونگ میں میونسپل کمیٹی ملازمین کے کام چھوڑ ہڑتال کی وجہ سے علاقہ گندگی کے ڈھیر میں تبدیل ہو گیا ہے۔ شہر کے چوکوں، چوراہوں، گلی کوچوں کی نالیاں بند اور کوڑا کرکٹ کے ڈھیر لگنے سے تعفن پھیلنے لگا۔ عوام کو سخت مشکلات کا سامنا ہے۔ صوبائی حکام میونسپل ملازمین کے مسائل کے حل میں سنجیدہ نہیں اور مشکلات عوام کو جھیلنے پڑ رہے ہیں۔ محلوں میں عدم صفائی کی وجہ سے تعفن اور بدبو پھیلنے سے مختلف بیماریاں بھی پھیلنے کا خدشہ ہے۔ دوسری جانب میونسپل ایمپلائز یونین کی جانب سے اپنے مطالبات کے حق میں میونسپل کمیٹی میں احتجاج اور احتجاجی مظاہروں کا سلسلہ بھی جاری ہے۔ ملازمین مطالبہ کر رہے ہیں کہ بلدیاتی اداروں کے ملازمین کے مطالبات فوری طور پر تسلیم کرتے ہوئے عمل درآمد یقینی بنائی جائے، بصورت دیگر مزید احتجاج کا راستہ اپنایا جائے گا۔ وش نیوز مستونگ۔ حیدرآباد ءِ مستریں دمگ نورانی بستی ءِ مزنیں دگ ءُ لیاقت پل پرشت ءُ پروش اِنت، چریشی سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ رپورٹ ءَ بچارے۔ کے گنجان آبادی والے علاقے نورانی بستی کی اہم سڑک اور لیاقت کالونی پل خستہ حالی کا شکار ہے۔ ضلع انتظامیہ کی عدم توجہ کے باعث یہ سڑک اور پل کئی سالوں سے ٹوٹ پھوٹ کا شکار ہے، جس سے کئی لوگ اسی سڑک سے گاڑیوں سمیت گر کر زخمی ہو چکے ہیں۔ حکومت سندھ اور ضلع انتظامیہ کی لاپرواہی کے سبب ٹریفک کی روانی بھی متاثر ہو رہی ہے۔ یہ میں گاڑی پہ بچوں کو لے کے جا رہا تھا تو اس روڈ پہ میرا بھانجا گر بھی گیا ہے، گاڑی کو نقصان ہوا ہے۔ کہ گورنمنٹ اس کو دیکھیں اور آپ اس روڈ کو بنائیں۔ روڈ ٹوٹا پھوٹا ہے، یہ بنتا ہی نہیں ہے۔ مصطفیٰ پارک سے وٺي لیاقت کالونی تک روڈ ٹوٹا پھوٹا پڑا ہے، گاڑیاں ٹریفک چلتی نہیں ہے، لوگ بیچارے گر جاتے ہیں، موٹر سائیکل والے گر جاتے ہیں۔ یہ جبکہ وہاں پر کاروبار کرنے والے تاجر برادری کا کہنا ہے کہ ہمارا کاروبار مکمل طور پر تباہ ہو گیا ہے، جبکہ لیاقت کالونی پل کی خستہ حالت کی وجہ سے کسی بھی وقت پل ٹوٹنے کا خطرہ لاحق ہو چکا ہے۔ روڈ ڈیلی ادھر سے گاڑیاں سلپ ہوتی ہیں، روڈ ڈیلی ادھر کا معمول ہے، ٹریفک جام ہونا، روڈ بالکل ختم ہے، یہ سمجھ لو۔ حیدرآباد کے شہریوں نے وزیر اعلیٰ سندھ سے مطالبہ کیا ہے کہ نورانی بستی کی سڑک اور لیاقت کالونی کا پل کی تعمیر نو کروا کر شہریوں کو پریشانی سے بچایا جائے۔ کیمرہ مین مانی پٹھان کے ساتھ جہانزیب علی، وش نیوز، حیدرآباد۔ کندکوٹ ءَ سہرک ءِ نادراہی ءِ سبب ءَ بازیں چکے اثرمندیں۔ یک ماہ ءِ نیام ءَ کساس 30 ءَ چہ گیش زہگ بیران بوتگ ءَ۔ رپورٹ ءَ بچارے۔ گاؤں جام دھنی بخش چاچڑ میں خسرہ بے قابو، موذی مرض تیزی سے پھیلنے لگا۔ 6 دن میں ایک ہی گھر کے دو بھائیوں سمیت تین معصوم بچے جان کی بازی ہار گئے۔ ایک ماہ کے دوران کندکوٹ، غوثپور، تنگوانی اور دیگر علاقوں میں 30 سے زائد بچے جان کی بازی ہار گئے، لیکن خسرہ مہم کی گھر گھر ٹیم جانے والی باتیں صرف باتوں میں رہ گئی ہیں، جس کے باعث موذی مرض تیزی سے پھیلنے لگا۔ متاثرین نے میڈیا سے بات کرتے ہوئے کہا ہے کہ ہمارے گاؤں میں ٹیم نہیں پہنچی، البتہ قریبی گاؤں کے ایک وڈیرے کی اوطاق پر ٹیم پہنچی ہے، جہاں پر ہم بچوں کو لے کر گئے تو پتہ چلا کہ ٹیم ابھی واپس چلی گئی ہے، لیکن ہمارے گھروں تک ٹیم نہیں پہنچی، جس کے باعث بچے جان کی بازی ہار گئے۔ انہوں نے اعلیٰ حکام اور ڈی سی کشمور سے فوری نوٹس لینے کا مطالبہ کیا اور فوری ٹیم گاؤں بھیجنے کی اپیل کی ہے۔ وش نیوز، کندکوٹ۔ سانگھڑ ءَ کورونا ءِ نیام ءَ ڈیوٹی کنوکیں ڈاکٹر ءُ اے دگہ میڈیکل اسٹاف ءَ ڈی ایچ او کارگس ءِ دیم ءَ زہرشانی درشان کتگ ءُ لوٹ کتگ کہ مارا ریگولرائز کنگ بہ بیت۔ دلگوش کنیں سرور بلوچ ءِ رپورٹ ءَ۔ کورونا کے دوران ڈیوٹیاں سر انجام دینے والے ڈاکٹروں اور میڈیکل اسٹاف کی جانب سے ڈی ایچ او آفس کے سامنے احتجاجی مظاہرہ کیا گیا۔ مظاہرین نے کہا کہ کورونا وائرس کے دوران ہمیں کانٹریکٹ پر بھرتی کیا گیا تھا، حالات خراب تھے، لوگ اپنے گھروں میں محصور تھے، مگر ہم اپنی ڈیوٹیاں سر انجام دے رہے تھے۔ ہم سے وعدہ کیا گیا تھا کہ آپ کو مستقل کیا جائے گا، مگر ایسا نہیں ہو سکا۔ کہ ہمیں کووڈ میں 18 سے 20 مہینے ہو گئے کام کرتے ہوئے۔ بلاول بھٹو صاحب نے کہا تھا کہ ہم آپ کو ریگولر کریں گے، مگر 18 مہینے سے ہم مسلسل کووڈ میں، پینڈیمک سچویشن میں کام کر رہے ہیں، آئی سی you, H D O, sampling, vaccination میں کام کر رہے ہیں، مگر ابھی تک ہمیں ریگولر نہیں کیا گیا۔ اور کل آپ نے دیکھا تھا کہ پریس کلب کراچی میں ہمارے ڈاکٹروں کو لاٹھی چارج کیا گیا، ہمارے اسٹاف نرس کو لاٹھی چارج کیا گیا۔ یہ کہاں کا انصاف ہے کہ تمام ہیلتھ ڈپارٹمنٹ دوسرے بھی ہیپاٹائٹس کے ہیں اور بہت سارے ایسے جو ہے مثالات ہیں جس میں تمام کانٹریکٹ امپلائز کو جو ہے نا وداؤٹ ریٹن ٹیسٹ جو ہے نا ان کو بحال کیا گیا ہے۔ ہم بھی گورنمنٹ آف سندھ سے یہی امید کرتے ہیں کہ ہمیں آپ لوگ، ہم نے آپ کا ساتھ دیا اور آپ ہمیں انصاف دیں، ہمیں ریگولرائز کریں۔ مظاہرین نے بلاول بھٹو زرداری، وزیر اعلیٰ سندھ، صوبائی وزیر صحت سے مطالبہ کرتے ہوئے کہا کہ ہمارا کانٹریکٹ ختم کر کے ہمیں فوری طور پر ریگولر کیا جائے۔ وش نیوز، سانگھڑ۔ تھرپارکر پولیس ءِ نیمگ ءَ ارباب گروپ ءِ مردمانی ہلاف ءَ ابید جواز ءَ مقدمہ جوڑ کنگ ءِ ہلاف ءَ مہلوک ءَ ہزارانی کچ ءَ مٹھی کراچی دگ بند کتگ ءُ ایشی ءِ زہرشانی درشان کتگ۔ دلگوش کنیں ملک اسلام ءِ رپورٹ ءَ۔ تھرپارکر کے شہر مٹھی میں پولیس کی جانب سے اینٹی پیپلز پارٹی کے کارکنوں کے خلاف جھوٹے مقدمات درج کرنے کے خلاف ارباب گروپ کی جانب سے مٹھی سے کراچی جانے والی شاہراہ پھنگاریوں کے مقام پر سینکڑوں افراد نے دھرنا دے دیا ہے، جس کے باعث تھرپارکر سے کراچی، حیدرآباد اور دیگر اضلاع کو جانے والی ٹرانسپورٹ مسافر بسیں بالکل بند ہو گئی ہے۔ راستہ بند ہونے کے سبب ارجنٹ میل سروس اور پوسٹ آفس کی گاڑیاں بھی دھرنے کے سبب کھڑی ہو گئی ہیں۔ دھرنے میں شریک سابق وزیر اعلیٰ سندھ اور وزیر اعظم پاکستان کے معاون خصوصی برائے سندھ ارباب غلام رحیم کے بیٹے ارباب عنایت اللہ نے وش نیوز کو بتایا کہ پولیس اپنے آقاؤں کو خوش کرنے کے لیے ہمارے ہمدردوں کے خلاف جھوٹے مقدمات بنا رہی ہے۔ ہم نے یہ مٹھی میں دھرنا دیا ہوا ہے۔ اب سب دوست ہمارے ساتھ ہیں، پی ٹی I functional league اور جی ڈی کے دوست ہیں اور اپنا مرزا صاحب کے دوست ہیں اور ایم کیو ایم کے دوست ہیں ہمارے ساتھ شامل ہوئے۔ ہم سب کا شکر گزار ہیں۔ یہ ہم نے دھرنا ایس ایس پی تھرپارکر کے خلاف دیا ہوا ہے۔ انہوں نے ہمارے یہاں اس ایریا میں تھرپارکر میں اور ظلم زیادتی کیا ہوا ہے، تو اس کے خلاف ہم نے یہ دھرنا دیا ہوا ہے۔ جیسا کہ آپ دیکھ رہے ہیں، ہم ابھی مٹھی میں موجود ہیں اور بہت بڑا دھرنا دیا ہوا ہے یہاں۔ اس کی وجہ یہ ہے کہ انتقامی کارروائی ہمارے لوگوں میں بہت زیادہ بڑھتی جا رہی ہیں۔ اور ان پہ جھوٹے کیسز بن رہے ہیں اور خاص طور پہ منشیات کے کیسز بھی ان کے لگا رہے ہیں اور مکمل جھوٹے کیسز تنگ کرنے کے لیے، صرف ان کے وفاداریاں بدلنے کے لیے، تنگ کرنے کے لیے۔ ایسا یہ آج سے نہیں ہو رہا، کافی دنوں سے ہی ایسا ہو رہا ہے۔ ہم محسوس کر رہے تھے کہ اب ٹائم ہو گیا ہے، برداشت کے بات ہماری باہر ہو گئی ہے۔ اب اگر یہ ختم نہیں ہوا، ایس ایس پیز کو تبدیل نہیں کیا گیا، اگر ایسے ایس ایچ اوز کو جو ان کی غلامی کرتے ہیں ان کو تبدیل نہیں کیا گیا تو یہ دھرنے جاری رہیں گے انشاءاللہ۔ انہوں نے چیف جسٹس آف پاکستان، وزیر اعظم پاکستان، آئی جی سندھ سے مطالبہ کیا ہے کہ کارکنوں پر بنائے گئے جھوٹے مقدمات ختم کر کے ایس ایس پی تھرپارکر اور ایس ایچ او کو فوری طور پر معطل کیا جائے، ورنہ ہمارا یہ احتجاجی دھرنا جاری رہے گا۔ ملک اسلام، وش نیوز، نوکوٹ۔ تنگوانی ریلوے ٹریک گوستگیں 2 سال کورونا وبا ءِ سبب ءَ بند ایں، چریشی سبب ءَ مہلوک ٹرین سفر کنگ ءَ آسراتی ءَ زبہر ایں۔ بچارے تے رپورٹ ءَ۔ جی ناظرین، اس وقت میں تنگوانی ہیبت شہید ریلوے اسٹیشن پہ موجود ہوں۔ جیسا کہ میں آپ کو بتاتا چلوں، یہاں پہلے پانچ ٹرینیں چلا کرتی تھی، ان میں سے چار تو پہلے سے ہی بند ہو گئے، صرف ایک ٹرین چل رہی تھی خوشحال خان خٹک، جو کہ کراچی سے پشاور جاتی تھی، اسے بھی کرونا وبا کی وجہ سے بند کیا گیا۔ مزید میرے ساتھ کچھ یہاں کے علاقہ مکین موجود ہیں، مزید ان سے جانتے ہیں کہ وہ کیا کہتے ہیں اسی حوالے سے۔ جيئن ته اسان معنيٰ اسان کي تمام هتي تنگي آهي، اڳ ۾ مهانگائي عروج ٿي ويو آهي، بيروزگاري تمام وڌيڪ آهي ۽ مسئلا مسائل تمام ايڏا ٿي ويا آهن جو ماڻهن جو گذارو سفر گذر نٿو ٿي سگهي، ٽرينا بند ٿي ويا، اڳ ۾ پنج ٽرينا هلن پيا، پوءِ بعد ۾ وري هڪ ٽرين چار بند ڪيون، چئن کان بعد ۾ هڪڙو هلائن پيا جيڪو ايڪسپريس اهو خوشحال خان خٽڪ جيڪو ملتان پشاور کان ڪراچي ويندو هيو، هاڻي اهو به بند ڪري ڇڏيو. ڪرايا ڀاڙا غريب مسڪين ڪاڏي وڃن، ڪرايا ڀاڙا مهانگا ٿي ويا آهن، ايترو سفر گذر به نٿو ٿي سگهي. جيڪڏهن ماڻهو پنهنجو پيٽ پالي سگهن ۽ ڪاٿي ڪو ڪم ڪار سان فوتگي ٿئي ٿو، شادي غمي آهي، سڀ عوام وڃن ٿا، ان ۾ ڏاڍي دشواري ٿئي ٿو پيو. اسان بالا وزير اعليٰ، وزير اعظم ۽ وفاقي وزير ريلوي کان مطالبو ڪيون ٿا ته ٽرين بحال ڪيو وڃي ۽ غريب عوام کي سهولت ڏنو وڃي. جي ما کنا رہوں، ادا شہر ہے، دومی شہر دا رہوں، مار تکلیف بھی تمام باز، کوچم رہوں، ویگنم رہوں، بھاڑو کرایہ تمام مانگو یا مانا، یکی پیٹرول مانگو بھی، ڈیزل مانگو بھی، ہمشی وجہ سے ریل بند بھی ہو، ریل ہم کرایہ گھٹ مانا گئے۔ اپنے علاقہ مکینوں کی باتیں سنی، ان کا یہی کہنا ہے کہ ہم ریلوے ٹریک کے بغیر تنگ ہو رہے ہیں، اگر کوئی ہم دوسری گاڑی میں جاتے ہیں تو ہمیں دگنا کرایہ دینا پڑتا ہے۔ انہوں نے وفاقی وزیر ریلوے سے اپیل کی ہے کہ یہاں پہ مذکورہ ٹرینیں چلا کر یہاں کے عوام کو سفری سہولیات دیے جائیں۔ کیمرہ مین نذیر احمد کے ساتھ چاکر علی بنگوار، وش نیوز، تنگوانی۔ ہرنائی ءِ محکمہ جان سلامتی ہالیگی پوسٹانی سرا ٹیسٹ ءَ پش کپتگیں مردماں ہرنائی کلب ءِ دیما زہرشانی درشان کتگ۔ رپورٹ ءَ دلگوش کنیں۔ صحت ہرنائی کی ٹیکنیکل اسامیاں پر ٹیسٹ میں رہ جانے والے امیدواروں محمد صفدر ترین، زاہد اللہ و دیگر نے پریس کلب ہرنائی کے سامنے احتجاجی مظاہرہ کرتے ہوئے کہا ہے کہ محکمہ صحت ہرنائی کے ٹیکنیکل خالی اسامیوں پر سلیکشن کمیٹی کی جانب سے آویزہ شارٹ لسٹ کو مسترد کرتے ہیں۔ خالی اسامیوں کی خرید و فروخت کا حکام نوٹس لیں، میرٹ کو پامال کیا جا رہا ہے۔ جن امیدواروں کو شارٹ لسٹ کیا گیا ہے وہ نان ٹیکنیکل ہیں۔ ہمارے پیپرز کو غیر جانبدار کمیٹی کے ذریعے ری چیک کیا جائے۔ محکمہ صحت نے مختلف قسم کی اسامیوں پر ہمارے ضلع میں ہمارا ٹیسٹ لیا، جس میں کینڈیڈیٹس نے تحریری پرچے دیے اور آج جو میرٹ لسٹ ہمارا لگا ہوا ہے اس میں ہمارا نام نہیں ہے۔ کیوں نہیں ہے؟ میرے ساتھ جون سے کینڈیڈیٹس کھڑے ہیں، ان سب نے مختلف قسم کی ڈپارٹمنٹس میں مختلف قسم کی ڈگریاں کی ہوئی ہے اور یہ جو ہے اپنے ساتھ ان ڈگریوں کو لے پھر رہے ہیں۔ کیوں ہم فیل ہوئے ہیں؟ آج ہمارے ان پیپروں کو منظر عام پر لایا جائے۔ کیوں ان پیپروں کی ری چیکنگ نہیں ہوتی ہے؟ ان کا ری چیکنگ کیا جائے اور ہمارا رزلٹ جو ہے صاف شفاف کیا جائے۔ یعنی چند دن پہلے ہمارا پیپر لیے تھے، اس کو یعنی کچھ لوگوں نے وہ یعنی چیک کیے تھے، لیکن اس میں کچھ ایسے لوگوں کو جو ہے وہ میرٹ لسٹ میں لایا ہے، حتیٰ کہ اس کو اپنا نام بھی صحیح آتا نہیں ہے، لکھنا یعنی آتا نہیں ہے۔ لیکن ہم لوگوں کا یہ تحفظات ہے کہ ہمارے پیپر جو ہے وہ ری چیکنگ کے لیے ایک کمیٹی بنا دیا جائے تو ری چیک کرے۔ انہوں نے مطالبہ کیا ہے کہ محکمہ صحت ہرنائی کے اسامیوں کی بندر بانڈ اور من پسند افراد کو نوازنے کا نوٹس لیا جائے۔ وش نیوز، ہرنائی۔ ایش ات انوگی حال۔ پہ گیشی حالانی واستہ بچاری وش نیوز یا وزٹ بکنی مئے ویب سائٹ washnews.tv۔ نوں منا زینب عمر ءَ گوں وش نیوز ٹیم ءِ ہمراہی ءَ رضا بدیے۔ اللہ میارے۔ ما شمارا پیش داریں وش نیوز ءَ گوں نوکیں دروشمے ءَ۔ ما سر کنیں بلوچستان ءِ نوکتریں ہالاں، اھوالانی سرا سیاسی، چاگردی ءُ مہلوک ءِ جاگیرانی بحث ءُ تران ءِ سرا تبصرہ ءُ تجزیہ۔ بریکنگ نیوز بہ باں یا ہمک روچی ہال، لس مہلوک ءِ جیڑہ، دہکان ءُ دریا وردانی جاک ءُ پریات، نودربرانی اڑ ءُ جنجال ءُ آئی سرا سرکار ءِ گامگیج۔ سی پیک گوادر ءِ مہلوک ءِ واستہ چونیں بدلی کاری ءُ دمگ ءِ واستہ چے گیم چینجر ثابت بیت؟ سی پیک سرجمیں بلوچستان ءِ دیمروئی ءِ مانزمان۔ بلوچستان ءَ ہوار سندھ، پنجاب ءُ خیبر پختونخوا ءِ سیاسی، چاگردی ءُ معاشی معاملات بہ باں یا اسلام آباد ءِ بنجاہی سرکار ءِ چست ءُ ایر۔ دود ءُ ربیدگ، زبان ءُ لبزانک ءِ دیمروئی دیگ ءَ وش نیوز ءِ کرد۔ جان سلامتی، سائنسدانانی نوکیں پٹ ءُ پول، بدل بوانیں موسم ءِ رنگ ءُ داب، لیب ءُ گوازی ءِ ہال ءُ وشکامی ءِ دنیا ءِ نوکیں تامر ءُ ازمکارانی دزگٹی۔ ڈالر یا اسٹاک ایکسچینج ءِ جنجال، بیپاری چست ءُ ایرانی سرا انت مئے نگاہ۔ دنیا ءِ کنڈ کنڈا چے بوہگا انت، ما ہمک گپا ایر کنیں شمئے دیما۔ مئے ہمک ہال راستی ءَ گوں ہمگرنچ۔ بچاریت مئے وتی بلوچی چینل وش نیوز ءَ۔ جوڑ بوتگ بلوچ ءُ بلوچستان ءِ مھکمیں توار۔ چمداری کچک ءَ سگتگ۔ بچارت بلوچستان ءِ توار وش نیوز ءَ گوں نوکیں دروشمے ءَ چہ کیچ ءَ۔ بلوچستان ءِ توار وش نیوز ءَ گوں نوکیں دروشمے ءَ نصیر آباد ءَ۔ بلوچستان ءِ توار وش نیوز ءَ گوں نوکیں دروشمے ءَ لسبیلہ ءَ۔ بلوچستان ءِ توار ءَ وش نیوز ءَ گوں نوکیں دروشمے ءَ کوئٹہ۔ بلوچستان ءِ توار وش نیوز ءَ گوں نوکیں دروشمے ءَ جعفر آباد ءَ۔ بلوچستان ءِ توار وش نیوز ءَ یک نوکیں دروشمے ءَ خضدار ءَ۔ بلوچستان ءِ توار وش نیوز ءَ گوں نوکیں دروشمے ءَ گوادر ءَ۔ میر گل خان نصیر 14 مئی 1914 ءَ نوشکی ءَ ودی بوتگ۔ آئی ءِ سیادی چہ مینگل ٹک ءَ بوتگ۔ آئی ءِ کماش ءِ نام میر حبیب اللہ خان بوتگ۔ میر گل خان نصیر ءَ بنداتی وانگ ءُ زانگ چہ وتی بنکی میتگ ءَ در برتگ۔ میر گل خان نصیر ءَ چہ گورنمنٹ سڈیمن ہائی اسکول ءَ میٹرک کتگ۔ اسلامیہ کالج لاہور ءَ انٹرمیڈیٹ ءِ واستہ داخلہ ئے زرتگ۔ میر گل خان نصیر یک شاعرے، نبشتہ کارے، تاریخ دان، پولکار ءُ سیاستدانے بوتگ۔ میر گل خان نصیر ملک الشعراء ءِ نام ءَ ہم گیر آرگ بیت۔ میر گل خان نصیر ءَ بازیں کتاب نویستگ اَنت کہ اشانی تہا تاریخ بلوچستان، گلبانگ، بلوچستان جدید اور قدیم تاریخ کی روشنی میں، بلوچی عشقیہ شاعری، بلوچی رزمیہ شاعری، داستان دوستین و شیرین، کوچ و بلوچ، گرند، بلوچستان کی کہانی شاعروں کی زبانی، بلوچستان کے سرحدی چھاپہ مار، مشدنا جنگ نامہ، شاہ لطیف گوشی و دگہ کتاب ہوار انت۔ آئی ءَ تاریخ بلوچستان ءِ نام ءَ بلوچانی راجدپتر ءِ چکا یک جوانیں کتابے نویستگ۔ بلوچ سیاست ءِ تہا ہم میر گل خان نصیر ءِ یک جوانیں جاہ و مقامے بوتگ۔ نیپ ءِ دور ءِ سرکار ءَ آ بلوچستان ءِ وانگ و زانگ ءِ وزیر ہم بوتگ۔ میر گل خان نصیر ءَ 6 دسمبر 1983 ءَ کراچی ءَ اے کوڑے دنیا یلہ کتگ۔ نواب یوسف عزیز مگسی 1908 ءَ جھل مگسی ءَ ودی بوتگ۔ آئی ءِ سیادی چہ مگسی ٹک ءَ بوتگ۔ آئی ءَ بنداتی وانگ و زانگ چہ وتی گس ءَ دربرتگ۔ آ اردو، انگریزی، فارسی و عربی زباناں زانتکار و بلد بوتگ۔ یوسف عزیز مگسی آشوبی سوچ و فکرے ءِ واہند بوتگ۔ چہ انگریزاں آجوئی گرگ ءِ ہاترا آ انڈین نیشنل کانگریس ءِ جہد ءَ ہوار بوتگ۔ چرشی ءَ پد آ بلوچستان ءِ آجوئی ءِ جہد ءَ ہم اولی سرپ ءَ گون بوتگ۔ آئی ءَ انجمن اتحاد بلوچ ءِ نام ءَ یک سیاسی گلے جوڑ کتگ۔ یوسف عزیز مگسی ءَ بلوچستان کی فریاد ءِ سرحال ءِ سرا یک نبشتانکے نبیستگ۔ اے نبشتانک 17 نومبر 1929 ءَ یک ہفتگی تاکبندے ءَ چاپ و شنگ بوتگ۔ چرشی سبب ءَ آ گرگ و بندیگ کنگ بوتگ۔ 1934 ءَ آ یورپ ءَ شتگ۔ 9 ماہ ءَ رند پدا بلوچستان ءَ واتر بوتگ۔ یک رندے پدا سیاسی چست و ایراں ہوار بوت۔ میر یوسف عزیز مگسی 31 مئی 1935 ءَ کوئٹہ ءَ اتکگیں زمین چنڈے سبب ءَ بیران بوت۔ ہمے وڑا بلوچانی یک نامداریں راہشونے چہ بلوچ راج ءَ سر سست۔ مئے وتی بلوچی چینل۔ شہتوت کے درخت فوٹوسنتھیسس کے ذریعے پوری توانائی حاصل کرتے ہیں۔ صرف شہتوت کے پتوں میں پروٹین کی 2000 سے زائد اقسام پائی جاتی ہیں۔ شہتوت کے درخت چین کے تمام صوبوں میں اگتے ہیں۔ شمالی اندرونی منگولیا خود مختار علاقے سے لے کر شمال مغربی سنکیانگ ویغور خود مختار علاقے تک چین دنیا میں شہتوت کی سب سے زیادہ اقسام والا ملک بن گیا ہے۔ بلوچستان ءِ سیاسی حالات بہ بنت یا تیوگیں ملک ءِ سیاسی گلانی چست و ایر، بلوچستان اسمبلی ءِ تہا اپوزیشن و حکومت ءِ بحث و تران یا حکومتی معاملات، ملک ءِ تہا معاشی چست و ایر، بلوچستان ءِ چاگردی جیڑہ، قدرتی آفات بہ بنت یا بلوچستان ءِ لس مھلوک ءِ جیڑہ، اے درستاں ما شمارا پیش داریں وتی مراگش سینٹرل پوائنٹ ءَ۔ سینٹرل پوائنٹ بچارت دوشنبے داں پنچ شنبے، شپے ساعت 10:05 ءَ، ایوکا وش نیوز ءَ۔ بلوچستان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ اے مراگش کمک کتا۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ السلام علیکم، چہ وش نیوز ءَ من زینب عمر۔ دلگوش کنیں سرحالاں۔ کوئٹہ ءِ دمگ پشتون آباد ءَ یک لوگے ءَ گیس لیکیج ءِ سبب ءَ تراک بوتگ۔ تراک ءِ آسر ءَ چک ءُ زالبول ءَ ہوار ہفت مردم ٹپی بوتگ ءُ ٹپی ایمبولینس ءِ سر ءَ اسپتال ءَ سر کنگ بوتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ سی پیک ءِ سیت ءُ نپ مہلوک ءِ دیما پیداک اَنت۔ ما لوٹیں امریکہ ءُ چین ءِ نیام ءَ دوری کم بہ باں۔ میان استمانی معاملہانی سر ءَ پاکستان ءِ واستہ تھنک ٹینک المی ایں۔ آر ایس ایس موجودگی ءَ ہندوستان ءِ دگہ دشمن ءِ ضرورت نہ ایں۔ 9/11 ءَ پد اسلام ءُ پاکستان ءِ ہلاف ءَ پروپیگنڈا کنگ ءَ ایں۔ پاکستان مسلم لیگ نون ءِ سروک ءُ اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ آصف زرداری ءِ نواز شریف ءِ بابت ءَ داتگیں بیان بژن ءُ افسوس ءِ گپے۔ زرداری شری ءَ زانت کہ نواز شریف لندن ءَ پرچا شتگ، باید ایں ما چشیں بیان مہ دیئیں۔ بنجاہی شنگکاری ءِ وزیر فواد چوہدری ءَ گوشتگ، مہلوک ءَ مزنیں مدتے ءَ پد سیاسی سرکار ءِ سرا بھیسہ کتگ، اے سرکار ءَ کرپٹیں مردم ہوار نیاں۔ مہلوک ءَ مزن وزیر عمران خان ءِ ذات ءِ سرا بھیسہ ایں کہ آ وتی جند ءِ نپ ءُ فائدگ ءِ واستہ کار نہ کنت۔ پنجاب ءِ سروزیر عثمان بزدار ءَ گوشتگ کہ تحریک انصاف کرپشن ءِ ہلاس کنگ ءِ ایجنڈا ءَ گوں اقتدار ءَ اتکگ۔ نوکیں پاکستان کرپٹیں مردمانی گنجائش نیست، کرپشن مہلوک ءِ حقانی سرا ڈنگی کنگ ءَ انت۔ پاکستان ءَ اومیکرون ءِ اولی کیس رپورٹ، کراچی ءِ یک پرائیویٹ اسپتال ءَ نادراہیں زالبول ءِ تہا اومیکرون وائرس ءِ تصدیق۔ اے زالبول کرونا ءَ پازیٹیو بوتگ ءُ چیزے روچ ساری ءَ درملک ءَ چہ پاکستان ءَ اتکگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، ما سندھ ءَ مھکمیں بلدیاتی نظامے دئیں، نوکیں بلدیاتی نظام ءَ چہ پیسریگین ءَ چہ شرتریں، اے سیاسی رنگ دئیگ مہ بیت۔ بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ، کراچی ءِ مہلوک ءَ نوکیں ٹرانسپورٹ سسٹم ءِ راہ چاری ہلاس بوتگ۔ مزن وزیر عمران خان جمعہ ءِ روچ ءَ کراچی ءَ گرین لائن بس افتتاح کنت۔ کراچی ءِ بازیں ہند ءُ دمگاں زمین چنڈ، ترندی 4.1 ریکارڈ۔ آئی آئی چندی گڑھ روڈ، گلشن اقبال، گلستان جوہر، ملیر، اسکیم 33 ءُ دگہ بازیں ہنداں زمین چنڈ مارگ بوتگ انت۔ زمین چنڈ ءِ مرکز کراچی ڈی ایچ اے ءَ چہ 15 کلومیٹر گوریچانی نیمگ ءَ بوتگ۔ کمشنر کراچی محمد اقبال میمن ءَ کراچی ءَ شیر ءِ نوکیں نہاد ءِ نوٹیفکیشن شنگ کتگ۔ نوٹیفکیشن ءِ ردا شیر 110 کلدار لیٹرے بیت، بلے کراچی ءَ شیر 140 کلدار لیٹرے بہا بوگ ءَ انت۔ سرکار وتی داتگیں نہاد ءِ سرا بیپاری ءَ شیر بہا کنائینگ ءَ بے سوب انت۔ مقبوضہ کشمیر ءِ دمگ شوپیاں ہندوستان فوج ءِ سرچ آپریشن، سئے کشمیری ورنا شہید کتگ انت۔ زوراکی فوج ءَ انٹرنیٹ ءِ سروس ہم معطل کتگ ءُ تہی ءُ دری راہ در ءُ بند کتگ انت۔ جس فصل کو اگانے میں مہینے لگے، اس کو منٹوں میں پھینک دیا۔ جس کی پیداوار بڑھانے میں سالوں کی تحقیق اور سوچ بچار لگی، اس کو ایک خیال میں ٹھکرا دیا۔ غذا کی قدر کرو، کسان کی قدر کرو۔ یہ کسان تو FFC کے ساتھ اپنی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ اور کیا آپ آنکھیں کھول کر سوتے جا رہے ہیں؟ 40 سال سے FFC سونا یوریا، سونا DAP، FFC DAP، SOP، MOP، سونا زنک اور بوران جیسی بااعتماد کھادوں اور مختلف مفت فارم ایڈوائزری سہولیات سے کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ سونا اور FFC DAP کھاد، مضبوط بنیاد، بھرپور پیداوار۔ دوسری تمام کھادوں کی نسبت زیادہ خوراکی اجزاء کی دستیابی، جڑوں کا پھیلاؤ، شگوفوں اور تنے کی بہترین نشوونما، پھل اور بیج کی جسامت اور وزن میں اضافہ۔ سونا اور FFC DAP سے بھرپور جھاڑ اور بہتر پیداوار سے ہو کاشتکار خوشحال۔ سونا کی بہترین کھادیں۔ فصل چاہے کوئی بھی ہو، آپ کے ساتھ ہے FFC کھادیں اور FFC form advisory service. زمین اور پانی کے مفت ٹیسٹ کروائیں اور جانیے کہ کب سونا یوریا، سونا DAP، FFC DAP، SOP، MOP، سونا زنک اور بوران کی کتنی ضرورت ہے۔ زمین کی متوازن غذا اور صحیح کھاد کا صحیح استعمال آپ کے پیسے اور محنت بچا سکتا ہے اور آپ کی ہر فصل کو سونا بنا سکتا ہے۔ سونا کی بہترین کھادیں۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ ہے مراگش کمک کتا۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ فصل کی بڑھوتری کے اہم مراحل پر ترقی پسند کاشتکاروں کی بااعتماد اور پہلی ترجیح۔ سونا یوریا کا ہر دانہ فصل کو رکھے سرسبز اور توانا، ہر مرحلے پہ کسان کا ساتھ نبھائے۔ سونا یوریا۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ سونا اور FFC DAP کھاد، مضبوط بنیاد، بھرپور پیداوار۔ دوسری تمام کھادوں کی نسبت زیادہ خوراکی اجزاء کی دستیابی، جڑوں کا پھیلاؤ، شگوفوں اور تنے کی بہترین نشوونما، پھل اور بیج کی جسامت اور وزن میں اضافہ۔ سونا اور FFC DAP سے بھرپور جھاڑ اور بہتر پیداوار سے ہو کاشتکار خوشحال۔ سونا کی بہترین کھادیں۔ فصل کی بڑھوتری کے اہم مراحل پر ترقی پسند کاشتکاروں کی بااعتماد اور پہلی ترجیح۔ سونا یوریا کا ہر دانہ فصل کو رکھے سرسبز اور توانا، ہر مرحلے پہ کسان کا ساتھ نبھائے۔ سونا یوریا۔ السلام علیکم ناظرین، کوریڈور ریکارڈر میں خوش آمدید۔ میں ہوں زون۔ آج ہمارے پاس ہے گزشتہ سال CIIE میں شرکت کرنے کے بعد شنگھائی میں ہمارے سٹور کی فروخت میں 40 سے 50 فیصد تک اضافہ ہوا۔ Salt lamps have never been introduced before in China on a big platform, you know. So we are the first one. Why we introduce a salt lamp? حال ءَ دلگوش کنیں، پولیس ءِ مزنیں کچے ءَ گوادر کو حق دو تحریک ءِ ننداک جاہ ءِ سر، ننداک ءَ ہواریں مردم برانز گپتگاں، پولیس ءَ نزیک گور ءَ دکان بند کنائینتگاں۔ اے نوکتریں اپڈیٹ ءَ شمارا دھرنا جاہ ءَ چہ دیگ ءَ کہ تحریک ءِ ننداک جاہ ءَ پولیس ءِ مزنیں کچے ءَ ہوار ننداک ءَ ہواریں مردم برانز گپتگاں۔ پولیس ءَ نزیک ءِ گور ءَ دکان ہم بند کنائینتگاں۔ زہرشانی کنوک ءُ پولیس ءِ نیام ءَ دپ جاکی بوتگ۔ دومی نیمگ ءَ گوادر کو حق دو دھرنا ءِ ننداک ءِ مروچی 26می روچ ہم برجاہ بوتگ۔ اے نوکتریں اپڈیٹ ءَ شما دیگ ءَ کہ پولیس ءِ مزنیں کچ گوادر کو حق دو تحریک ءِ ننداک جاہ ءِ سر انت۔ ننداک ءَ ہواریں مردم برانز گپتگ ءُ پولیس ءَ نزیک ءِ گور ءَ دکان بند کنائینتگاں۔ زہرشانی کنوک ءُ پولیس ءِ نیام ءَ دپ جاکی ہم بوتگ۔ اے نوکتریں اپڈیٹ ءَ شمارا تحریک ءِ ننداک جاہ ءَ چہ دیگ ءَ ایں کہ پولیس ءِ مزنیں کچ گوادر کو حق دو تحریک ننداک جاہ ءَ سر انت۔ ننداک ءَ ہواریں مردم برانز گپتگ ءُ پولیس ءِ نزیک ءُ گور ءَ دکان بند کنائینتگ ءُ زہرشانی کنوک ءُ پولیس ءِ نیام ءَ دپ جاکی ہم بوتگ۔ اے نوکتریں اپڈیٹ ءَ شمارا گوادر ءَ چہ گوادر کو حق دو تحریک ءِ ننداک جاہ ءَ چہ دیگ ءَ ایں کہ آؤد ءَ پولیس ءِ مزنیں کچے اتکگ ءُ ننداک ءَ ہواریں مردم برانز گپتگ ءُ پولیس ءِ نزیکی گور ءَ دکان بند کنائینتگ ءُ زہرشانی کنوک ءُ پولیس ءِ نیام ءَ دپ جاکی بوتگ ءُ دومی نیمگ ءَ گوادر کو حق دو دھرنا ءِ ننداک ءِ مروچی 26می روچ انت۔ نوکتریں حال شما دلگوش کت، نوں حالا دیما بریں۔ پولیس ءِ مزنیں کچے گوادر کو حق دو تحریک ننداک جاہ ءَ سر انت۔ ننداک ءَ پولیس ءَ مردم برانز گپتگ ءُ کہ پولیس ءِ نزیک گور ءَ دکان بند کنائینتگ ءُ زہرشانی کنوک ءُ پولیس ءِ نیام ءَ دپ جاکی ہم بوتگ۔ دومی نیمگ ءَ گوادر کو حق دو دھرنا ءِ ننداک ءَ مروچی 26می روچ ہم برجاہ بوتگ۔ مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ ما وتی جائزیں حقانی واستہ جہد کنگ ءَ ایں، ما وتی بنکی حقانی ہاترا نشتگ ایں۔ کسے مئے سرا ارش کن، ما ایشی ءِ پسہ ءَ دئیں۔ ڈی جی نیب بلوچستان فرمان اللہ خان ءَ گوشتگ کہ کرپشن ءَ ملک ءِ معیشت ءَ باز تاوان داتگ، کرپشن ءِ ہلاس کنگ ءِ ہاترا پلگاریں نظام جوڑ کنگ المی ایں۔ نظام ءِ خرابی ءِ سبب ءَ کرپشن گیش بوتگ۔ نیب میان استمانی کنونشن ءَ بہر زورگ ءِ واستہ کرپشن ءِ بہر زورگ ءِ جہد ءَ کم کنگ ءِ کوشست ءَ کنگ ءَ ایں۔ اینٹی کرپشن ءِ روچ ءِ درگت ءَ ڈی جی نیب فرمان اللہ خان ءَ گوشتگ کہ اے سال ءَ نیب ءَ چہ کرپٹیں مردماں 2 ارب کلدار 96 کروڑ کلدار ریکور کتگ۔ نیب ءَ درستی ءَ کہ 821 ارب کلدار دست کپتگ ءُ بلوچستان ءِ ہزانگ ءِ کرپشن ءِ کیس گڈی سیمسر ءَ سر کتگ ءُ مشتاق رئیسانی کیس ءَ ارباں کلدار ءِ جائیدادانی مڈی دست کپتگ ءُ بلوچستان ءِ سرکار ءِ دست ءَ داتگ۔ نیب ءَ جتائیں کمیٹی جوڑ کتگ ءُ بازیں پڑ ءَ بدلی آورتگ۔ جعلی درمانانی گرودار کنگ ءِ ہاترا نیب گامگیج زورگ ءَ انت۔ بلوچستان یونیورسٹی نودربر ءَ گوشتگ کہ گوں سرکار ءَ گپ ءُ تران ءَ پہ مئے ہاترا کتگ کہ آ بیگواہیں نودربر ءَ بازیاب کنائینیت، بلے انگت ءَ ہچ پیشرفت نہ بوتگ۔ سرکار وتی کتگیں وعدہاں بھی سرجم بکن۔ بلوچستان یونیورسٹی ءِ نودربر ءَ پریس کانفرنس کتگ ءُ گوشتگ کہ اگاں سرکار وتی وعدہاں پورا نہ کن، گڑا پدا زہرشانی درشان کنگ بیت۔ اے رند ءَ زہرشانی گیش شاہگان کنگ بیت۔ مسلم لیگ نون ءِ راہشون حمزہ شہباز ءَ گوشتگ کہ سرکار ءِ ہلاف ءَ پی ڈی ایم پارلیمنٹ ءِ تہا ءُ ڈن ءَ مارچ کن۔ عمران سرکار ءِ ہلاسی ءِ واستہ تیوگیں قانونی آپشنز کارمرز کنگ باں۔ لاہور ءَ رسانکدراں گوں گپ ءُ تران ءِ وہد ءَ پنجاب اسمبلی اپوزیشن لیڈر حمزہ شہباز ءَ گوشتگ کہ زرباری ایشیا ءِ بازیں ملک ءَ چیزانی نہاد کم بوگ ءَ انت، بلے پاکستان یکیں ملکے کہ ادا چیزانی نہاد سر آسمان ءَ سر انت۔ عمران خان کئے سرپد بکن کہ پاکستان ءَ گران بھائی ءَ ڈبل ڈیجٹ کراس کتگ۔ مروچی پاکستان ءَ شد، نیزگاری ءُ بے روزگاری انت، بلے نیازی وتی اے ٹی ایم ءِ ہمراہی ءَ نشتگ ءُ شادان انت۔ گوادر کو حق دو تحریک ءِ ننداک ءَ مروچی 26می روچ سرجم بوتگ۔ ہزاراں مہلوک ءِ ننداک ءَ گوں تران کنان ءَ مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ سرکار ءِ نیمگ ءَ عملی گامگیج گندگ نہ بیت، ننداک ہلاس نہ بیت۔ اے بابت ءَ بیائے چاریں رپورٹ ءَ۔ دو تحریک کے دھرنے کو آج 25 دن ہو گئے ہیں۔ دھرنے میں ہزاروں افراد شریک۔ دھرنے سے خطاب کرتے ہوئے قائد تحریک مولانا ہدایت الرحمان و دیگر مقررین نے کہا کہ ہم اپنے جائز و آئینی حق مانگ رہے ہیں، جو آئین پاکستان میں واضح اور و شگاف الفاظ میں درج ہیں۔ ان کا کہنا تھا کہ ہم کوئی نئی چیز کے طلبگار نہیں، بلکہ ہمارا مطالبہ ہے کہ ہماری آزادی سے محنت مزدوری کرنے دیا جائے، ہمارے سمندری حدود میں ممنوعہ جال اور گجا مافیا پر پابندی عائد کر کے سمندری حیات کو تباہی سے بچایا جائے۔ ہمارا مطالبہ ہے کہ دوسرے ملکوں کی طرح ہمیں بارڈر پر آزادی کے ساتھ کاروبار کرنے دیا جائے۔ ہمارا مطالبہ ہے کہ ہماری بے عزتی اور تذلیل نہ کی جائے۔ کیا یہ جرم کے زمرے میں آتے ہیں؟ انہوں نے کہا کہ حکومت و حکومتی ادارے یہ کہتے ہیں کہ آپ کے تمام طالبات تسلیم کر لیں گے، لیکن ہمیں زمین پر کوئی عملی اقدامات نظر نہیں آتے، اور جب تک ہمیں عملی اقدامات نظر نہیں آئیں گے، ہمارے دھرنا جاری رہے گا، چاہے اس کے لیے ہمیں جتنا بھی عرصہ لگ جائے۔ وش نیوز، گوادر۔ کندکوٹ ء سہروک ء نادراہی ء حال وش نیوز ء شنگ بوگ ء پد ڈی ایچ او کندکوٹ نوٹس زرتگ و ہشت میڈیکل ٹیم اثرمندی دمگ ء داتگاں۔ دلگوش کن اے رپورٹ ء۔ موجود ہوں کندک کوٹ سول اسپتال کے مقام پر۔ خسرہ مہم چلانے کے باوجود بھی ایک گھر سے تین بچے جان بحق ہو چکے ہیں اور ضلع بھر میں 30 سے زیادہ بچے جان بحق ہو گئے۔ مزید معلوم کرتے ہیں یہاں ڈی ایچ او کندک کوٹ اور یہاں کے لوگوں سے ان کا کیا کہنا ہے۔ جو ہمیں نیوز جیسے ملی تو ہم نے جو ہے نا اپنا اس کا ریسپانس میں اپنے ڈاکٹرس اور کچھ لیڈی ہیلتھ ورکرس، ویکسینیٹرس کی ٹیم لے کے اس گاؤں میں گئے۔ وہاں پہ دیکھے جو کچھ بچے ہو گئے تھے، اس کے گھر کے بلڈ سیمپل بھی لیے تھے اور اس کے سراؤنڈنگ میں اس کے لیے الریڈی کہ جو وہ میزلس ہے، خسرہ ہے، اس کے بچاؤ کے لیے ہم نے پہلے ہی پلاننگ کر لی تھی، کیونکہ جا رہے ہیں تو اس کے علاقے میں جو بھی بچے رہ گئے ہوں گے یا جو ریفیوزل ہوں گے تو ان کو کور کرنا بھی ہمیں ضرور پڑتا ہے۔ اس سلسلے کے میں میں نے آٹھ ٹیمیں نکالی تھیں، جس میں دو ویکسینیٹر تھے اور چھ لیڈی ہیلتھ ورکرز کی ٹیمیں تھیں، ڈاکٹرز تھے، اور اس کے علاوہ ہمارے ڈائریکٹر جنرل سے دو نمائندے بھی آئے تھے، دو ڈاکٹرز تھے، وہ انہوں نے بھی جو ہے وزٹ کیا ہمارے ساتھ۔ سارے ہر ایک گھر گھر گئے، وہاں پہ کافی لوگوں کو، کافی لڑکوں کو جو ہے ان کو ویکسینیشن کی ہوئی تھی، اور باقی جو کچھ رہ گئے تھے، جنہوں نے ریفیوز کیا تھا، ان کو بھی ہم نے ویکسینیٹ کیا تاکہ وہ بھی اس خسرہ بیماری سے بچ سکیں۔ تو ڈی ایچ او کا یہ موقف تھا کہ ہم اس گاؤں میں گئے، ہم نے ان کو بولا ہے کہ بھائی آپ ہم بچے لے کے آئیں، ہم ان کا علاج کریں گے۔ اور انہوں نے ہمیں یہ بولا ہے کہ یہ امریکہ کا، آپ لوگ امریکہ کے ایجنٹ ہیں، ہم یہ دوائی بچوں کو نہیں پلائیں گے، ہم انجیکشن نہیں کروائیں گے۔ لیکن میں تو سن کے، آپ کا خبر سن کے میں تو حیران ہو گیا۔ تو ہمارے ساتھ بھی انہوں نے جھوٹ بولا ہے۔ کل بیٹھے جب باتیں کرنے کے لیے، تو ہمیں انہوں نے یہ مکھن مکھا ہے کہ بھائی ہم نے ٹیم بھیجا تھا۔ لیکن میں نے یہ ابھی خبر سن کے نا، میں خود حیران ہو گیا ہوں کہ وہ بول رہے ہیں گاؤں والے کہ ہمارے پاس وہ آئے، کسی وڈیرے کے اوطاق پہ آئے، وہاں سے ہو کے چلے گئے، ہمارے پاس آئے ہی نہیں۔ آهن، باقي جيڪي آفيسر رکيا ويا آهن، اهي به تمام ڪرپٽ نڪتا آهن. هتي ڪو به ڪا به ڳالهه عمل ۾ نٿي اچي، غريب مسڪين کي دوائون نٿا ملن، ارڙي جي لاءِ ويڪسين ناهن ۽ ارڙي جي لاءِ جيڪو هنن مهم شروع ڪيو آهي، انهي ۾ جيڪي اڻ سکيا ڇوڪرا ان رکيا آهن، اهي ڪم صحيح نٿا ڪرن، ڳوٺن ۾ وڃن ئي ڪونه ٿا. جيڪي گهر گهر وڃي ڪري ارڙي جي ٻارن کي پيارين ها يا ڪجهه ٽڪا وغيره لڳائين ها ۽ هنن پرائيويٽ ماڻهو ڪجهه اهڙا رکيا آهن جيڪي تجربيڪار نه هيا ۽ هنن جو جيڪو اسان جو ضلعو جيڪو آهي خاص ڪري ارڙي جي لحاظ سان تمام ڊينجر آهي ۽ ڪافي ماڻهو ڪافي ٻار ويچارا مري چڪا آهن. جی ناظرین، آپ نے شہریوں کی باتیں سنی، ان کا کہنا تھا کہ خسرہ مہم چلایا تو گیا مگر وہ بالکل ناکام ہو چکا ہے۔ انہوں نے سندھ کے اعلیٰ حکام اور صحت کے وزیر سے اپیل کیا ہے کہ خسرہ مہم دوبارہ چلایا جائے تاکہ بچوں کی زندگیاں بچ سکیں۔ محمد عثمان ٹاوری کے ساتھ اسلام دین بنگوار، وش نیوز، کندکوٹ۔ بالکل۔ پنجگور ءِ دمگ چتکان ءَ سیوریج لائن ءِ پرشت ءُ پروش ءِ سبب ءَ گٹرانی لیگاریں آپ دگانی سرا تالان انت، چریشی سبب ءَ مہلوک پہ روگ ءُ آہگ ءَ مشکلانی دیمپان انت۔ بیائے چاریں عمر ماجد ءِ رپورٹ ءَ۔ چتکان ءَ گٹر ءِ پرشت ءُ پروش ءِ وجہ ءَ گٹر ءِ گند ءُ گسڑیں آپ روڈ ءِ سرا اتکگ انت کہ ایشی وجہ ءَ مخلوق ءَ را رئیگ ءُ آیگ ءَ سک باز مشکلات دیمپان انت۔ ہاس کر موٹر سائیکل والا بہ بنت یا کہ زہگ ءُ زالبول، آناں چدا گوزگ ءِ واستہ سک باز پریشانی بوگ ءَ انت۔ اے مین روڈ ءَ گوں ٹچ ایں، ادا جالگ ءَ اے بلاہیں آبادی انگو ہستیں۔ اے آبادی ءِ مردم ادا کایاں گوزنت، اشاں باز مشکلات بوگ ءَ ایں۔ انچو کہ اے سائیڈ ءِ مردم درا کہ ادا آباد آں، اے مردمانی مین روڈ ءَ گوں ٹچ ایں، اے ادا آتک نہ کناں۔ آیاں گوں آنگو روڈ سک لمبا بی۔ بلے چو کہ شما گندگ ءَ ات کہ چاریں طرفاں گٹر ہی گٹر ایں۔ ادا گٹر ءِ کوئی لائن اے چیز نیستیں۔ ادا اگاں وین گوزاں ہم مشکل پیداک بوگا ایں، ادا اگاں مسافرے گوزی ہم یا گسا نیمگا روت کارا ہم مشکل بوگا ایں۔ ادا کوئی بھی مردمے گوزی، نمازی گوزی یا اسکول ءِ با، یونیورسٹی ءِ با، کجام بھی طالب علم با یا مئے عوام بھی، باز ادا مشکل پیداک بوگا ایں۔ ہمے واسطہ کہ ادا گٹر ایں۔ اے مئے اے نیمگا سروس ءِ آپ ہم ہمے چیزا یلہ ایں۔ ادا یک شاپنگ سینٹرے ہستیں، یک مردمے گوشی مطلب من شاپنگ سینٹرے ءَ کایاں، آیانا بھی باز مشکلات بوگا ایں۔ اے بابت ءَ من گوں سرکار ءَ دزبندی کناں کہ اے بابت ءَ باید نوٹس بزوری تو اے گٹر لینا جلد سے جلد شر بکن تاکہ مارا مشکل مہ بیت۔ اور اے مئے چتکان ءِ روڈ ایں، مئے وجہ میتگ ءِ تہا ادا سربراہ ہم باز ایں، بلکن ہمے غریبیں مردم ءِ کسی گپا بھی گوش نہ داری۔ اے گٹر ایں، اے آپ ایں، ادا نمازی مردم ءَ گوست نہ کن اور وجہ غریب مردم ءِ کسی گپا بھی گوش نہ داری۔ مہربانی ہمیش ایں، ما شمئے براسانی گوں ہمے معذرت کناں کہ مئے اے روڈا مہربانی کنے، آپا چدا چی دور پہ کناں تو اور اے گندگی دور بہ بی کہ بیماری پہلی ہمے گندگی وجہ ءَ۔ اے وجہ گٹر ما و شما گندگ ءَ ایں کہ ادا گندگی رچگ ءَ ایں، آپ رچگ ءَ ایں، نہ مارا گٹر لین داتگ، نہ کہ مئے پولا شر کنگ ءَ ایں۔ بس ہمے کار ہمدا داشتہ و ادا نہ نمازی مردمے گوست کن، نہ زاگے گوست کن، نہ جنینے گوست کن۔ روچ بہ روچ ءَ ایکسیڈنٹ بوگ ءَ، ہمے گراک روچ بہ روچ ءَ شارٹ بوان ءَ، ہوٹل ءَ کس نہ، ہمے گند و گسڑانی وجہ۔ برائے مہربانی ہمارا چار پائپ دیت، ہمے گٹر ءَ جوڑ کنیت، ہمے اے جاگہ صاف ستھرا بہ بی۔ ادا نہ نمازی گوست کن، نہ زاگے گوست کن، نہ زالبولے گوست کن، نہ مسافر، ہر کپ پوتا پریشان ایں۔ عکس کشوریا، عمر ماجد، وش نیوز، پنجگور۔ سارتی ءِ زور ءِ گیش بوگ ءِ ہواری ءَ مہلوک ءَ گرمیں پوشاکانی بہا زورگ ءَ دست گٹ اَنت، بلے گران نہادی ءِ سبب ءَ ڈیرہ بگٹی ءِ گریب ءُ نیزگاریں مہلوک دلپروش اَنت۔ رپورٹ ءَ بچارے۔ موسم آتے ہی گرم کپڑوں کی خریداری کے لیے ہر کوئی بازاروں کا رخ کرتا ہے، مگر مہنگائی کے اس دور میں خریداروں کے لیے مایوسی کا باعث بن کر رہ گئی ہے۔ سردی کی آمد کے ساتھ ہی متوسط طبقے نے گرم کپڑوں کی خریداری کے لیے بازاروں کا رخ کر لیا۔ ڈیرہ بگٹی شہر میں گرم ملبوسات کی خریداری میں تیزی آ گئی۔ بازاروں میں بڑی تعداد میں عوام جرابیں، جیکٹ، ٹوپیاں اور مفلر کی خریداری میں مصروف نظر آ رہے ہیں۔ عوام کا کہنا ہے کہ حکومت مہنگائی کے اس جن کو قابو میں رکھنے کے لیے کوئی اقدامات کرتی نظر نہیں آتی۔ ایسے میں ان کی غریبی کا برہم رکھنے اور سردی کی شدت سے بچنے کے لیے بازاروں میں گرم ملبوسات کی قیمت سن کر ہوش اڑ جاتے ہیں۔ مہنگائی نے جہاں متوسط لوگوں کے کچن جلانا دشوار بنا دیا ہے، وہاں پر سردی سے بچاؤ کے لیے بازاروں میں گرم ملبوسات بھی غریبوں کی دستبرد سے کوسوں دور دکھائی دیتی ہے۔ وش نیوز، ڈیرہ بگٹی۔ کرپشن ءِ گرودار ءِ میان استمانی روچ ءِ درگت ءَ مہلوک ءَ سرپدی دئیگ ءِ واستہ خضدار ءَ سیمینار برجم دارگ بوتگ۔ اے بابت ءَ دلگوش کنیں مرتضی بلوچ ءِ رپورٹ ءَ۔ پاکستان سمیت دنیا بھر میں انسداد بدعنوانی کا عالمی دن ورلڈ اینٹی کرپشن ڈے 9 دسمبر کو منایا جاتا ہے۔ ورلڈ اینٹی کرپشن ڈے کے حوالے سے تقریبات کا اہتمام کیا جاتا ہے۔ اس حوالے سے آج خضدار میں سہیل الرحمان ہال میں ایک سیمینار کا اہتمام کیا گیا۔ تقریب سے ایڈیشنل ڈپٹی کمشنر سراج احمد بلوچ، اسسٹنٹ ڈائریکٹر قلات ڈویژن فرید سخی بلوچ، شہری ایکشن کمیٹی کے رہنما حمید ایڈوکیٹ اور سیاسی رہنما ہما رئیسانی نے خطاب کیا۔ سیمینار میں ضلع خضدار کے تمام محکموں کے سربراہان اور مختلف مکاتب فکر کے لوگوں نے شرکت کی، جس میں مرد اور خواتین شامل تھے۔ مقررین نے کہا کہ اس دن کو منانے کا مقصد بدعنوانی کے خاتمے کے لیے لوگوں میں شعور و آگہی پیدا کرنا ہے۔ ناانصافی کا خاتمہ اور ہر کام میرٹ کے مطابق چلانے کے لیے ضروری ہے کہ عوام میں بڑھتی ہوئی مایوسی اور ناامیدی کو ختم کیا جائے۔ قانون کی حکمرانی کو یقینی بنایا جائے، کوئی بھی شخص قانون سے بالاتر نہیں ہونا چاہیے۔ کرپشن ہمارے معاشرے کا حصہ بنتی جا رہی ہے۔ والدین، اساتذہ، سول سوسائٹی اور میڈیا کو اس کے خلاف تحریک چلانی چاہیے۔ رپورٹ مرتضی بلوچ، وش نیوز، خضدار۔ ڈیرہ بگٹی ءِ یلہ چر ءُ ہڑکئی کچکاں مہلوک ءِ زند جنجال کتگ۔ ہشکیں روچان نہ انت کہ کچکاں مردم نہ وارتگ۔ یک روچے کچکاں پنچ مردم وارتگ ءُ ٹپی کتگ، بلے میونسپل کمیٹی کچکانی گرودار کنگ ءَ بے سوب انت۔ ڈیرہ بگٹی میں کتے کے کاٹنے کے واقعات تھم نہیں سکے۔ آوارہ کتوں نے ایک بچے سمیت چار افراد کو نوچ ڈالا۔ ڈیرہ بگٹی میونسپل کمیٹی آوارہ کتوں کو تلف کرنے میں ناکام ہے۔ ایک ہی روز میں پانچ افراد آوارہ کتوں کے شکار ہو چکے ہیں۔ آوارہ کتوں نے آج زانکو بالائی اور کالی کے ایریا میں بچے سمیت پانچ افراد کو کاٹ کر زخمی کر دیا۔ زخمیوں کو طبی امداد کی فراہمی کے لیے ڈسٹرکٹ ہیڈ کوارٹرز اسپتال منتقل کر دیا گیا، جہاں انہیں کتوں کے کاٹنے کی ویکسین بھی لگا دی گئی۔ میونسپل کمیٹی آوارہ کتوں کو تلف کرنے میں بری طرح سے ناکام ہو گئی۔ شہر بھر میں آوارہ کتوں نے ڈیرے ڈال رکھے ہیں، جس سے شہریوں میں خوف و ہراس کا عالم ہے۔ شہریوں نے ضلعی انتظامیہ سے اپیل کرتے ہوئے کہا ہے کہ آوارہ کتوں کو فوری طور پر تلف کرنے کے لیے میونسپل کمیٹی کے عملے کو سختی سے ہدایت جاری کی جائے، تاکہ شہریوں کو آوارہ کتوں کے خوف میں جینے سے نجات مل سکے۔ وش نیوز، ڈیرہ بگٹی۔ سیون شریف گوستگیں 2 ماہ ءَ چہ آپ ءِ تنگی ہلاس نہ بوتگ۔ شہری پہ ترمپے ورگی آپ ءَ تلوسگ ءَ انت۔ اے بابت ءَ بیائے چاریں ماجد قریشی ءِ رپورٹ ءَ۔ میں پانی کا بحران ختم نہ ہو سکا، شہری پانی کی بوند بوند کے لیے ترسنے لگے۔ اساں نے سیون میں پانی کونے، پانی جے لاءِ پریشان لگا پیا ہوں، پانی ٻارن کي هٿ منهن ڌوئڻ لاءِ اسڪول جي لاءِ پاڻي ڪونهي ڪو، رڌ پچاءُ لاءِ پاڻي ڪونهي ڪو، پاڻي اسان جو هٿ سان بند ڪيو پيو وڃي. درياءِ سنڌ ۾ پاڻي، درياءِ سنڌ ۾ پاڻي کوڙ آ، اسان جي لاءِ پاڻي پيئڻ لاءِ ڪونهي. اسان جي سنڌ جو پاڻي کي هٿ سان کپايو پيو وڃي. ڏاڍي تنگي آ، اسان چاهنداسين ته اسان اپيل اها ئي ڪنداسين ته پاڻي اسان کي کپي، پاڻي جي ڏاڍي تنگي آ. توهان ڪٿان آيا آهيو؟ اسان هتان جا ئي شهر جا آهيون، پر اسان وٽ پنهنجون واٽر لائنون لڳل آهن، ته ڇا آهي جو پاڻي گهر ۾ پيئڻ جو ته پري جي ڳالهه، ڪپڙن جو ئي ڪونهي. ٻيو ڏينهن اسان پاڻ ويتا ئي ڪونه آهيون. پاڻي جي وڏي تنگي آ ڀاءُ، 2 مهينا ٿيا آهن جيڪو پاڻي جي لاءِ پريشان آهيون ڀاءُ. اهو موٽر سائيڪل تي تيل ڏسو ڪيڏو مهانگو آ، تيل ڀرائي وري پاڻي ٿا ڀريون. لال جي نگري ۾ رهون ٿا، لال جي نگري چوندا آهن اها ڪشتي آ لال جي. لال سائين جي چوڌاري پاڻي آ، پيئڻ جي لاءِ پاڻي ڪونهي ڪو. ڇا ڪرڻ گهرجي، مالڪن بادشاهن جي مرضي آ. ڏسو هاڻي چڙهيا ويٺا آهن، پاڻي پيئڻ لاءِ پريشان لڳا پيا آهيون اسان. پهرين چوندو هئاسين جهانگارا باجارا پاڻي ڪونهي ڪو، هينئر اوڏانهن پاڻي جام آ، اسان پريشان لڳا پيا آهيون. جیسا کہ یہاں پر موجود شہریوں کی آپ نے باتیں سنی، ان کا کہنا ہے کہ ہمارے گھروں میں واٹر سپلائی کی لائنیں تو لگی ہوئی ہیں، لیکن گزشتہ 2 ماہ سے جو ہے پانی فراہمی جو ہے معطل لگی پڑی ہے۔ ہم وزیر اعلیٰ سندھ اور اعلیٰ حکام سے مطالبہ کرتے ہیں کہ فی الفور پبلک ہیلتھ کی نااہل انتظامیہ کے خلاف نوٹس لے کر پانی فراہمی کو یقینی بنایا جائے۔ کیمرہ مین ٹیم کے ہمراہ ماجد علی قریشی، وش نیوز، سیون شریف۔ مسلم لیگ نون ءِ راہشون احسن اقبال ءَ مزن وزیر عمران خان ءَ ساری ءَ ناظم آباد ءَ گرین لائن بس منصوبہ ءِ ادارکی افتتاح کتگ۔ افتتاحی مراگش ءَ تران کنان ءَ احسن اقبال ءَ گوشتگ کہ افتتاح ءِ واستہ وہدے سر بوتگ ایں، گڑا سرکار ءَ بدترین ریاستی ناشرکاری پیش داشتگ۔ سرکار رینجرز ءَ چہ ہم پولیس ءِ کار گرگ ءَ انت ءُ مروچی عمران خان گوشیت کہ دگہ ءُ شادگانی جوڑ کنگ ءَ چہ ملک جوڑ باں، ہما اے منصوبہ ءِ ناجائزیں حقدار انت، آ باندا کاینت۔ افتتاحی مراگش ءَ نون لیگ ءِ ہندی راہشون ءُ باسکاں مزنیں کچے ءَ بہر زرتگ۔ وہدے احسن اقبال ءُ دگہ مردم گرین لائن ءِ پیڈسٹرین پل ءِ سرا روگ ءَ بوتگ انت کہ گڑا اودا ڈیوٹی ءَ بوتگیں رینجرز ءَ داشتگ انت۔ پاکستان فارماسیوٹیکل مینوفیکچررز ایسوسی ایشن ءِ نیمگ ءَ افغانستان ءِ واستہ درمان دئیگ ءِ کار بندات کنگ بوتگ۔ ایسوسی ایشن ءِ نیمگ ءَ چہ 16 کروڑ کلدار ءِ درمان مزن وزیر عمران خان ءِ ہاسیں سلاہکار جان سلامتی ڈاکٹر فیصل سلطان ءِ حوالہ کنگ بوتگ۔ ڈاکٹر فیصل سلطان ءَ گوشتگ کہ پاکستانی فارما انڈسٹری ءِ نیمگ ءَ چہ افغان بھرتیانی مدت ءُ کمک کنگ ءِ منت ءَ گریں۔ آئی ءَ گوشتگ کہ درماناں چہ پریں نو ٹرک افغانستان ءِ جان سلامتی وزیر ءِ دست ءَ دئیگ باں۔ پنجاب ءِ دمگ عارف والہ ءَ ورناہیں پت ءِ دیما تیر جنگ ءُ کشگ بوتگ۔ ہالانی ردا عارف والہ کرکٹ گوازی ءِ نیام ءَ دو ورناہانی میٹرک اتکگ انت ءُ جنگ ءُ تیرگواری ءِ سر بوتگ۔ کشگ بوتگیں ورناہ سیکنڈ ایئر ءِ نودربر بوتگ۔ پولیس ءَ مقدمہ درج کتگ ءُ پٹ ءُ پول بندات کتگ۔ تھانہ رنگ شاہ پولیس ءِ گوشگ انت کہ ابوبکر طلحہ ءَ گوستگیں روچ ءَ کرکٹ گوازی ءِ نیام ءَ گوں امیر حمزہ، سعید ءُ ایدگہ لہتیں مردماں جنگ بوتگ۔ گوازی ءَ پد ابوبکر طلحہ وتی پت محمد ارشد ءِ تیل ایجنسی ءَ شتگ، ہمودا ملزماں پت ءِ دیما تیر جتگ ءُ جستگ انت۔ کرونا وائرس ءِ بابت ءَ بازیں پیشگشی کنوکیں مائیکروسافٹ واہند بل گیٹس کرونا ءِ ہلاسی ءِ بابت ءَ نوکیں پیشگشی گوشتگ۔ آؤکیں سال 2022 ءَ کرونا وبا ءِ ایکٹیو فیز کجام ہم وہد ءَ ہلاس بوت کنت۔ آئی ءَ گوشتگ کہ اے سال ءَ کرونا وائرس ءِ ہلاسی ءِ گمان بوتگ، بلے ویکسینیشن ءِ عمل ءَ سستی ءِ سبب ءَ انگت ءَ ہلاس نہ انت۔ بل گیٹس ءَ گوشتگ کہ دنیگا ری انفیکشن ءِ خطرہ است انت، بلے اگاں ما شریں رنگے ءَ کار بہ کنیں گڑا 2022 ءِ آسر ءَ اے وبا ہلاس بوت کنت۔ برطانیہ ءِ پروڈیوسر ءُ عمران خان ءِ پیسریگیں لوگ بانک جمائما گولڈ سمتھ ءِ نوکیں تامر اولی جھلک دیما اتکگ۔ جمائما خان ءَ ٹویٹر ءَ یک ٹویٹ ءِ سرا ری ٹویٹ کتگ کہ آئی ءِ تہا تامر What's Love Got to Do with It ءِ اولی جھلک شنگ کنگ بوتگ۔ اولی جھلک ءَ ازمکار لیلی جیمز ءُ ازمکار شہزاد لطیف گندگ باں۔ زانگ بہ بیت کہ جمائما سمتھ ءِ پروڈکشن ءَ جوڑ بوؤکیں film What's Love Got to Do with It ءِ شوٹنگ لندن ءَ بندات کنگ بوتگ۔ گمانے کہ اے فلم آؤکیں سال ءَ سینماآنی براہ جوڑ بیت۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ میان استمانی معاملہانی سرا پاکستان ءِ واستہ تھنک ٹینک المی ایں۔ آر ایس ایس ءِ موجودگی ءَ ہندوستان ءِ دگہ دشمن ءِ ضرورت نہ ایں۔ 9/11 ءَ پد اسلام ءُ پاکستان ءِ ہلاف ءَ پروپیگنڈا کنگ بوتگ۔ مئے ہلاف ءَ دری ملک ءَ اناگت ءَ پروپیگنڈا کنگ بوگ ءَ ایں۔ اسلام آباد ءَ کانفرنس ءَ تران کنان ءَ مزن وزیر ءَ گوشتگ کہ ڈن ءَ نشتگیں مردم مئے سرپد باں کہ پاکستان ہترناکیں ملکے۔ ڈن ءِ مردم مئے دود ءُ ربیدگ ءِ بابت ءَ ہچ نہ زاناں۔ مزن وزیر ءَ گوشتگ کہ مئے جہد ہمیش ایں کہ ما ہندوستان ءَ گوں کشمیر ءِ جیڑہ ءِ سرا گپ ءُ تران بہ کنیں۔ گوں گپ ءُ تران ءَ اگاں جیڑہ گیش ءُ گیوار بہ باں، گڑا ایشی ءَ چہ شتریں ہچ نیست۔ افغانستان ءِ جیڑہ ءِ سرا عمران خان ءَ گوشتگ کہ اولی سرد جنگ ءَ دنیا ءَ بازیں تاوان بوتگ۔ افغانستان ءَ گوستگیں 40 سال ءَ مہلوک جنجالانی آماچ ایں۔ افغانستان ءِ جاور مئے واستہ پریشانی ءِ سبب ءَ۔ میان استمانی برادری ءَ پاکستان فنڈ منجمند کتگ ءُ افغانستان ءَ فنڈانی منجمند کنگ ءَ انسانی بحرانے ودی بوت کنت۔ مزن وزیر ءَ گوشتگ کہ سی پیک ءِ سپت ءُ نپ مہلوک ءِ دیم ءَ پیداک ءَ۔ ما لوٹیں امریکہ ءُ چین ءِ نیام ءَ دوری کم بہ باں۔ پاکستان مسلم لیگ نون ءِ سروک ءُ اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ آصف زرداری ءِ نواز شریف ءِ بابت ءَ داتگیں بیان بژن ءُ افسوس ءِ گپ ءَ۔ زرداری شری ءَ زانت کہ نواز شریف لندن ءَ پرچا شتگ، بائدیں ما چوشیں بیان مہ دئیں۔ شہباز شریف ءَ گوشتگ کہ نواز شریف ءَ گوں پاکستان ءَ مہر ءُ دوستی ءِ وضاحت المی ایں۔ الیکشن کمیشن ءَ تحریک انصاف ءِ سینیٹ ءِ امیدوار شوکت ترین ءِ ارادہ رد کتگ ءُ ہلاف اپیل ءِ سرا فیصلہ محفوظ کتگ۔ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ تحریک انصاف ءِ سینیٹ ءِ امیدوار شوکت ترین کاغذانی سرا ہلاف رد کنگ ءِ فیصلہ ءِ ہلاف ءَ الیکشن ٹربیونل ءَ کیس گوشدارگ بوتگ۔ این این پی ءِ امیدوار شوکت امیر زادہ ءِ وکیل ءَ ٹربیونل ءَ گوشتگ کہ الیکشن شیڈیول ءِ شنگ بوگ ءَ گوں ووٹر لسٹ منجمند باں، شوکت ترین ءِ ووٹ الیکٹورل رول ءَ ہوار نیاں۔ شوکت ترین ءَ خیبر پختونخوا ءِ سینیٹ ءِ گچین کاری ءَ بہر زرت نہ کن۔ شوکت ترین ءِ وکیل ءَ گوشتگ کہ سینیٹ ءِ واستہ الیکشن کمیشن ءِ ووٹ سرٹیفکیٹ فیصلہ محفوظ کتگ۔ پنجاب ءِ سروزیر عثمان بزدار ءَ گوشتگ کہ تحریک انصاف کرپشن ءِ ہلاف کنگ ءِ ایجنڈا ءَ گوں اقتدار ءَ اتکگ۔ نوکیں پاکستان ءَ کرپٹیں مردمانی گنجائش نیست ایں۔ کرپشن مہلوک ءِ حقانی سرا ڈونگی کنگ ءَ انت۔ کرپشن ءِ گرودار میان استمانی روچ ءِ درگت ءَ وتی یک بیانے ءَ عثمان بزدار ءَ گوشتگ کہ کرپشن مئے سرکار ہچ وڑ ءَ اوپار نہ کن۔ تحریک انصاف ءِ سرکار ءَ کرپشن ءِ ہلاف ءَ جوانیں گامگیج زرتگ۔ عثمان بزدار ءَ اے ہم گوشتگ کہ عمران خان ءَ گوست ءَ لٹ ءُ پل کنوکیں مافیا ءِ ہلاف ءَ کاروائی بندات کتگ۔ گوست ءَ بوتگیں کرپشن ءَ ملک تباہ کتگ، باید انوں اینٹی کرپشن وتواکیں ادارہ ءِ جوڑ کنگ بہ بیت۔ کرپشن ءِ ہلاسی ءِ واستہ جہد برجاہ انت۔ بنجاہی شنگکاری ءِ وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ مہلوک ءَ مزنیں مدتے ءَ پد سیاسی سرکار ءِ سرا بھیسہ کتگ۔ اے سرکار ءَ کرپٹیں مردم ہوار نیاں۔ ٹویٹر ءَ داتگیں بیان ءَ فواد چوہدری ءَ گوشتگ کہ ٹرانسپیرنسی ءِ سروے بہ بیت یا دگہ سروے بہ بیت، سالاں پد مہلوک گچین بوتگیں سرکار ءِ سرا کرونا وائرس ءِ پنچ نوکیں کیس رپورٹ بوتگ اَنت۔ بلوچستان ءِ جان سلامتی ءِ محکمہ ءِ ردا کرونا وائرس ءِ مثبت کیسانی کچ 33,515 اِنت۔ کرونا ءَ چہ وش ءُ دراہ بوتگیں نادراہانی کچ 33,112 اِنت۔ صوبہ ءَ کرونا وائرس ءَ چہ تنیگت ءَ بیران بوتگیں مردمانی کل کساس 362 اِنت۔ کرونا وائرس ءِ شنگ بوگ ءِ شرح 0.86 درسد اِنت۔ قومی کرکٹ ٹیم ءِ وکٹ کیپر بیٹسمین کامران اکمل ءَ گوشتگ کہ اگاں ورناہیں لیبی ارزشت دیگی اَنت، گڑا ڈومیسٹک کرکٹ بند کنگ بہ بیت۔ 2 ارب کلدار ءِ ہرچ ءُ درچ کنگ ءَ ہچ فائدہ نیست۔ کامران اکمل ءَ گوشتگ کہ انڈر 19 کرکٹ ٹیم ءَ چہ در اتکگیں لیبیاں انٹرنیشنل کرکٹ لیب دارینگ بندات کنگ بہ بیت، انچو کہ بے سر ءُ پادیں تجربہ کنگ بوتگ اَنت، دگہ یک تجربہ ہم کنگ بہ بیت۔ آئی ءَ گوشتگ کہ پی ایس ایل ءِ اولی ایڈیشن ءَ ابید دگہ پنچ ایڈیشن جوانیں لیب پیش کتگ، نوکیں کیٹگری بدل کنگ بوتگ اَنت۔ زانگ بہ بیت کہ کامران اکمل ءَ پی ایس ایل ءِ ہفت ءَ گولڈ کیٹگریز ءَ ہوار کنگ بوتگ کہ ایشی ءِ آسر ءَ آ دلگران اِنت۔ محکمہ موسمیات ءَ بلوچستان ءِ گیشتریں کوہی دمگاں موسم گیش سارت بوگ ءِ گمان پدر کتگ۔ صوبہ ءِ گیشتریں ضلعاں موسم ہشک ءُ سارت اِنت۔ درستاں گیش سارت تریں دمگ کلات اِنت کہ اودا درجہ حرارت منفی 5 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ کوئٹہ ءَ منفی 3، نوکنڈی ءَ 7، جیونی ءَ 7، سبی ءَ 8 ءُ گوادر ءَ 13 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ ایشی ءَ ابید تربت ءَ 14 ءُ زیارت ءَ درجہ حرارت 12 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ کرونا وائرس ءِ ہترناک تریں ویرینٹ اومیکرون پاکستان ءَ اولی کیس رپورٹ بوتگ۔ کراچی ءِ یک پرائیویٹ ہسپتال ءِ نادراہیں زالبول ءِ تہا اومیکرون وائرس ءِ تصدیق بوتگ۔ اے زالبول کرونا پازیٹیو بوتگ ءُ چیزے روچ پیسر چہ در ملک ءَ پاکستان ءَ اتکگ۔ سندھ ءِ جان سلامتی محکمہ ءِ ردا زالبول ءِ کانٹیکٹ ٹریسنگ ءِ زانگ ءِ واستہ گیش ٹیسٹ کنگ بوگ ءَ اَنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ ما سندھ ءَ محکمیں بلدیاتی نظامے دئیں، نوکیں بلدیاتی نظام ءَ چہ ساری ءَ چہ شرتریں۔ اے سیاسی رنگ دئیگ مہ بیت ءُ پراپرٹی ٹیکس ءِ واک بلدیاتی ادارہاں دئیگ بوگ ءَ اِنت کہ آئی ءَ وتی پادانی سرا اوشتاتگ ءُ کمک کنت۔ بلاول بھٹو ءَ ہستیں سرکار ءِ سرا ایراد گران ءَ گوشتگ کہ سرکار ءِ ردیں پالیسیانی سبب ءَ ملک گرانی ءِ آماچ اِنت ءُ مہلوک تکانسر اِنت۔ اگاں I am F ءِ لوٹ ہمے وڑ ءَ سرجم کنگ باں گڑا مہلوک تکانسر بیت۔ پیپلز پارٹی سندھ ءِ بازیں شہراں گرانی ءِ ہلاف ءَ زہرشانی کنت۔ مزن وزیر عمران خان ءَ جمعہ ءِ روچ ءَ کراچی ءِ گرین لائن بس افتتاح کنت۔ بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ کہ کراچی ءِ مہلوک ءِ نوکیں ٹرانسپورٹ سسٹم ءِ راہچاری ہلاس بوتگ ءُ جمعہ ءِ روچ ءَ مزن وزیر کراچی ءَ ایشی ءِ بندات ءَ کنت۔ زانگ بہ بیت، بنجاہی وزیر اسد عمر ءَ اکتوبر ءِ ماہ ءَ ہم گرین لائن بس ءِ بنگیجی دیوان ءِ جار جتگ ات۔ کراچی ءِ بازیں ہند ءُ دمگاں زمین چنڈ مارگ بوتگ۔ زمین چنڈ ءِ ترندی 4.1 ریکارڈ کنگ بوتگ۔ پاکستان ءَ چہ درستیں مستریں شہر کراچی ءَ زی زمین چنڈ بوتگ ءُ آئی آئی چندی گڑھ روڈ، گلشن اقبال، گلستان جوہر، ملیر، اسکیم 33 ءُ ایدگہ بازیں ہنداں زمین چنڈ مارگ بوتگ انت۔ زمین چنڈ ءِ پیما مرکز ءِ ردا کراچی ءَ شپ ءَ 10 بج ءُ 16 منٹ ءَ اے زمین چنڈ مارگ بوتگ انت۔ ریکٹر اسکیل ءَ زمین چنڈ ءِ ترندی 4.1 گوشگ بوگ ءَ ءُ ایشی ءِ جہلانکی 15 کلومیٹر بوتگ۔ زمین چنڈ ءِ بنجاہ کراچی ءِ ہند ڈی ایچ اے ءَ چہ 15 کلومیٹر دور گوریچانی نیمگ ءَ بوتگ۔ کمشنر کراچی محمد اقبال میمن ءَ کراچی ءَ شیر ءِ نوکیں نہاد ءِ نوٹیفکیشن شنگ کتگ۔ نوکیں نوٹیفکیشن ءِ ردا شیر 110 کلدار لیٹرے بیت، بلے کراچی ءِ شہر ءَ 140 کلدار ءَ لیٹرے بہا بوگ ءَ انت۔ سرکار ءَ وتی داتگیں نہاد ءِ سرا بیپاریاں شیر بہا کنائینگ ءَ بے وس انت۔ کمشنر ءِ دیوان ءَ اے فیصلہ کنگ بوتگ ات کہ سرکاری نہاد ءِ ہلاف ورزی کنوکانی سرا قانونی کارروائی کنگ بیت۔ مقبوضہ کشمیر ءِ دمگ شوپیاں بھارتی فوج ءَ سرچ آپریشن کتگ ءُ سئے کشمیری ورنا شہید کتگ اَنت۔ قبضہ گریں بھارتی فوج ءَ انٹرنیٹ ءِ آسراتی ہم معطل کتگ ءُ تہی راہ ءُ در بند کتگ اَنت۔ بھارتی فوج ءَ مزنیں ءُ کیمیائی سلاہ کارمرز کتگ ءُ بازیں لوگ تباہ کتگ اَنت۔ گڈی ہالانی آہگ تلک سرچ آپریشن انگت ءَ برجاہ اِنت۔ سوشل ڈیموکریٹک جرمن راہشون اولاف شولز جرمنی ءِ نہمی چانسلر گچین بوتگ۔ چانسلر اولاف ءِ چانسلر گچین بوگ ءَ اینجلا مرکل ءِ 16 سالی سرکار ہلاس بوت۔ سوشل ڈیموکریٹک پارٹی ءَ اولاف شولز ءَ چہ 107 ووٹاں 395 ووٹ رستگ۔ اولاف شولز ءَ چانسلر بوہگ ءَ فرانس ءُ روس ءِ صدراں مبارک بات داتگ۔ برطانیہ ءِ اومیکرون کیس گیش بوان ءَ برطانیہ ءَ پلان بی نافذ کنگ ءِ جار جتگ۔ برطانیہ ءِ مزن وزیر بورس جانسن ءَ گوشتگ کہ اومیکرون ءِ کیس چہ زانتگیں کیساں گیشتر انت، پمیشکا ملک ءَ پیسریگیں جتگیں بندش پدا جنگ باں۔ ہرچ کارندہ ءَ چہ لوگ ءَ کار کت کن انت، آ چہ لوگ ءَ کار بہ کناں۔ ماسک ءِ کارمرزی المی کنگ بوتگ ءُ نائٹ کلب ءُ ایدگہ دیوان ءَ آہگ ءُ کووڈ پاس ءِ واستہ دارگ ءَ ہژدری کنگ بوتگ۔ پاک بحریہ ایئر ڈیفنس یونٹ ءَ میزائل ءِ سوبمندیں تجربہ کتگ۔ پاک بحریہ ءِ ربالکار ءِ ردا ایئر ڈیفنس یونٹ ءَ چہ زمین ءِ برز وتی ٹارگٹ نشانگ کاں میزائل فائر کنگ ءِ سوبمندیں تجربہ کتگ ءُ میزائل ءَ گوں سوبمندی ءَ وتی ہدف نشانگ جوڑ کتگ۔ پاکستان نیول چیف ءَ گوشتگ، پاک بحریہ کجام ہم جارحیت ءَ گوں سرجمیں قوت ءَ پسو دئیگ ءِ صلاحیت ءَ داریت۔ ملک ءِ تہا ڈالر ءِ نہاد برز روانی، مروچی انٹر بینک ءِ کاروبار ءِ ہلاسی ءَ ڈالر برزتریں سطح ءَ سر بوتگ۔ ڈالر ءِ نہاد ءَ 177 کلدار ءَ گیشی بوتگ۔ سود ءِ شرح گیش ءِ باوجود کلدار ءِ نہاد کپان انت۔ ایشی ءِ مستریں توجیل تجارتی خسارہ گوشگ بوگ ءَ انت۔ اوپن مارکیٹ ءَ ڈالر ءِ نہاد 179 کلدار 50 پیسہ بوتگ۔ میان استمانی مارکیٹ ءَ تلہ ءِ نہاد کم بوگ ءِ باوجود ملک ءَ تلہ ءِ نہاد گران بیان بوتگ۔ سندھ صرافہ بازار جویلرز ایسوسی ایشن ءِ ردا ملک ءِ تلہ ءِ یک تولہ ءِ نہاد 250 کلدار گیشی بوتگ۔ تلہ ءِ تولہ ءِ نہاد ءَ 1,23,650 کلدار سر بوتگ۔ बढ़ोतरी के अहम मराहिल पर तरक्की पसंद काश्तकारों की बाएतमाद और पहली तरजीह। सोना यूरिया का हर दाना फसल को रखे सरसब्ज और तवाना, हर मरहले पे किसान का साथ निभाए सोना यूरिया। किसान की हर फसल को सोना बना रहे हैं सोना की बेहतरीन खादें। फसल की बढ़ोतरी के अहम मराहिल पर तरक्की पसंद काश्तकारों की बाएतमाद और पहली तरजीह। सोना यूरिया का हर दाना फसल को रखे सरसब्ज और तवाना, हर मरहले पे किसान का साथ निभाए सोना यूरिया। کرونا وائرس ءِ ہترناک تریں ویرینٹ اومیکرون پاکستان ءَ اولی کیس رپورٹ بوتگ۔ کراچی ءِ یک پرائیویٹ ہسپتال ءَ نادراہیں زالبول ءِ تہا اومیکرون وائرس ءِ تصدیق بوتگ۔ اے زالبول کرونا پازیٹیو بوتگ ءُ چیزے روچ پیسر چہ در ملک ءَ پاکستان ءَ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ ما سندھ ءَ محکمیں بلدیاتی نظامے دئیں، نوکیں بلدیاتی نظام ءَ چہ ساری ءَ چہ شرتریں۔ اے سیاسی رنگ دئیگ مہ بیت ءُ پراپرٹی ٹیکس ءِ واک بلدیاتی ادارہاں دئیگ بوگ ءَ انت کہ آئی ءَ وتی پادانی سرا اوشتاتگ ءُ کمک کاں۔ بلاول بھٹو ءَ ہستیں سرکار ءِ سرا ایراد گران ءَ گوشتگ کہ سرکار ءِ ردیں پالیسیانی سبب ءَ ملک گرانی ءِ آماچ ایں ءُ مہلوک تکانسر ایں۔ اگاں I am F ءِ لوٹ ہمے وڑ ءَ سرجم کنگ باں گڑا مہلوک تکانسر بیت۔ پیپلز پارٹی سندھ ءِ بازیں شہراں گرانی ءِ ہلاف ءَ زہرشانی کاں۔ عمران خان ءَ جمعہ ءِ روچ ءَ کراچی ءَ گرین لائن بس افتتاح کاں۔ بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ کہ کراچی ءِ مہلوک ءِ نوکیں ٹرانسپورٹ سسٹم ءِ راہچاری ہلاس بوتگ ءُ جمعہ ءِ روچ ءَ مزن وزیر کراچی ءَ ایشی ءِ بندات ءَ کاں۔ زانگ بہ بیت، بنجاہی وزیر اسد عمر ءَ اکتوبر ءِ ماہ ءَ ہم گرین لائن بس ءِ بنگیجی دیوان ءِ جار جتگ ات۔ کراچی ءِ بازیں ہند ءُ دمگاں زمین چنڈ مارگ بوتگ۔ زمین چنڈ ءِ ترندی 4.1 ریکارڈ کنگ بوتگ۔ پاکستان ءَ چہ درستیں مستریں شہر کراچی ءَ زی زمین چنڈ بوتگ ءُ آئی آئی چندی گڑھ روڈ، گلشن اقبال، گلستان جوہر، ملیر، اسکیم 33 ءُ ایدگہ بازیں ہنداں زمین چنڈ مارگ بوتگ انت۔ زمین چنڈ ءِ پیما مرکز ءِ رد ءَ کراچی ءَ شپ ءَ 10 بج ءُ 16 منٹ ءَ اے زمین چنڈ مارگ بوتگ انت۔ ریکٹر اسکیل ءَ زمین چنڈ ءِ ترندی 4.1 گوشگ بوگ ءَ ءُ ایشی ءِ جہلانکی 15 کلومیٹر بوتگ۔ زمین چنڈ ءِ بنجاہ کراچی ءِ ہند ڈی ایچ اے ءَ چہ 15 کلومیٹر دور گوریچانی نیمگ ءَ بوتگ۔ کمشنر کراچی محمد اقبال میمن ءَ کراچی ءَ شیر ءِ نوکیں نہاد ءِ نوٹیفکیشن شنگ کتگ۔ نوکیں نوٹیفکیشن ءِ رد ءَ شیر 110 کلدار لیٹرے بیت، بلے کراچی ءِ شہر ءَ 140 کلدار ءَ لیٹرے بہا بوگ ءَ انت۔ سرکار ءَ وتی داتگیں نہاد ءِ سرا بیپاریاں شیر بہا کنائینگ ءَ بے وس انت۔ کمشنر ءِ دیوان ءَ اے فیصلہ کنگ بوتگ ات کہ سرکاری نہاد ءِ ہلاف ورزی کنوکانی سرا قانونی کارروائی کنگ بیت۔ مقبوضہ کشمیر ءِ دمگ شوپیاں بھارتی فوج ءَ سرچ آپریشن کتگ ءُ سئے کشمیری ورنا شہید کتگ انت۔ قبضہ گریں بھارتی فوج ءَ انٹرنیٹ ءِ آسراتی ہم معطل کتگ ءُ تہی راہ ءُ در بند کتگ انت۔ بھارتی فوج ءَ مزنیں ءُ کیمیائی سلاہ کارمرز کتگ ءُ بازیں لوگ تباہ کتگ انت۔ گڈی ہالانی آہگ تلک سرچ آپریشن انگت ءَ برجاہ انت۔ سوشل ڈیموکریٹک جرمن راہشون اولاف شولز جرمنی ءِ نہمی چانسلر گچین بوتگ۔ چانسلر اولاف ءِ چانسلر گچین بوگ ءَ اینجلا مرکل ءِ 16 سالی سرکار ہلاس بوت۔ سوشل ڈیموکریٹک پارٹی ءَ اولاف شولز ءَ چہ 107 ووٹاں 395 ووٹ رستگ۔ اولاف شولز ءَ چانسلر بوہگ ءَ فرانس ءُ روس ءِ صدراں مبارک بات داتگ۔ برطانیہ ءَ اومیکرون کیس گیش بوان ءَ برطانیہ ءَ پلان بی نافذ کنگ ءِ جار جتگ۔ برطانیہ ءِ مزن وزیر بورس جانسن ءَ گوشتگ کہ اومیکرون ءِ کیس چہ زانتگیں کیساں گیشتر انت، پمیشکا ملک ءَ پیسریگیں جتگیں بندش پدا جنگ باں۔ ہرچ کارندہ ءَ چہ لوگ ءَ کار کت کن انت، آ چہ لوگ ءَ کار بہ کناں۔ ماسک ءِ کارمرزی المی کنگ بوتگ ءُ نائٹ کلب ءُ ایدگہ دیوان ءَ آہگ ءُ کووڈ پاس ءِ واستہ دارگ ءَ ہژدری کنگ بوتگ۔ پاک بحریہ ایئر ڈیفنس یونٹ ءَ میزائل ءِ سوبمندیں تجربہ کتگ۔ پاک بحریہ ءِ ربالکار ءِ ردا ایئر ڈیفنس یونٹ ءَ چہ زمین ءِ برز وتی ٹارگٹ نشانگ کاں میزائل فائر کنگ ءِ سوبمندیں تجربہ کتگ ءُ میزائل ءَ گوں سوبمندی ءَ وتی ہدف نشانگ جوڑ کتگ۔ پاکستان نیول چیف ءَ گوشتگ، پاک بحریہ کجام ہم جارحیت ءَ گوں سرجمیں قوت ءَ پسو دئیگ ءِ صلاحیت ءَ داریت۔ ملک ءِ تہا ڈالر ءِ نہاد برز روانی، مروچی انٹر بینک ءِ کاروبار ءِ ہلاسی ءَ ڈالر برزتریں سطح ءَ سر بوتگ۔ ڈالر ءِ نہاد ءَ 177 کلدار ءَ گیشی بوتگ۔ سود ءِ شرح گیش ءِ باوجود کلدار ءِ نہاد کپان انت۔ ایشی ءِ مستریں توجیل تجارتی خسارہ گوشگ بوگ ءَ انت۔ اوپن مارکیٹ ءَ ڈالر ءِ نہاد 179 کلدار 50 پیسہ بوتگ۔ میان استمانی مارکیٹ ءَ تلہ ءِ نہاد کم بوگ ءِ باوجود ملک ءَ تلہ ءِ نہاد گران بیان بوتگ۔ سندھ صرافہ بازار جویلرز ایسوسی ایشن ءِ ردا ملک ءِ تلہ ءِ یک تولہ ءِ نہاد 250 کلدار گیشی بوتگ۔ تلہ ءِ تولہ ءِ نہاد ءَ 1,23,650 کلدار سر بوتگ۔ گوادر ءَ چہ عمان ءِ آجوئی ءِ 63می سالروچ ءَ دارگ بوتگ۔ پی این ایس اکرم ءَ بیرک برز کنگ ءِ مراگشے برجم دارگ بوتگ۔ اے درگت ءَ ایڈمرل جواد احمد، کوپیک ءِ چیئرمین، سول ءُ فوجی افسراں ہوار مہلوک ءَ مزنیں کچے ءَ بہر زرتگ۔ ریٹائرڈ ایڈمرل جواد احمد ءَ گوشتگ کہ گوادر ءِ مہلوک ءَ گوں پاکستان نیوی ءَ باز مہر ایں۔ پاکستان نیوی گوادر ءِ جان سلامتی ءُ وانگ ءُ زانگ ءِ پڑ ءَ کار کنگ ءَ ایں۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ ڈے کے حوالے سے پاک نیوی کی جانب سے پرچم کشائی کی تقریب منعقد کی گئی۔ پی این ایس اکرم میں منعقدہ پرچم کشائی کی تقریب میں ریئر ایڈمرل جواد احمد، 440 بریگیڈ کے بریگیڈیئر فہد منصور کیانی نے بھی شرکت کی۔ پرچم کشائی کی تقریب میں چینی کمپنی کوپیک کے چیئرمین، سول اور فوجی افسران، شہریوں اور اسکول کے طلباء نے بڑی تعداد میں شرکت کی۔ گوادر کا سلطنت آف عمان سے آزادی کے 63ویں سالگرہ کا کیک بھی کاٹا گیا۔ آزادی حاصل کرنے کے روز گوادر میں پاک نیوی کے لیفٹیننٹ نے سب سے پہلے قومی پرچم لہرایا تھا۔ پرچم کشائی کی تقریب میں چاق و چوبند فوجی دستوں نے پرچم کو سلامی دی۔ تقریب میں فوجی بینڈ بھی پیش کیا گیا۔ ریئر ایڈمرل جواد احمد کا کہنا تھا کہ پاک نیوی ہر سال باقاعدگی سے یوم گوادر کا سالگرہ مناتی ہے۔ گوادر کے عوام اور پاک بحریہ کے درمیان دوستی کو کئی دہائیاں گزر چکی ہیں۔ گوادر کے عوام پاک نیوی سے بہت زیادہ محبت بھی رکھتی ہے۔ ریئر ایڈمرل کا کہنا تھا کہ پاک نیوی نے یہاں کے عوام کے لیے اسکول، کیڈٹ کالج اور اسپتال بھی بنائی ہے۔ وش نیوز، گوادر۔ کراچی ءِ دمگ جہانگیر روڈ ءَ گوں مولانا ہدایت الرحمان ءِ یکجہتی ءِ ہاترا مزنیں روانکے کشگ بوتگ۔ روانک ءَ مہلوک ءَ مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ میں جاری حق دو بلوچستان تحریک کی حمایت میں کراچی کے عوام بھی سڑکوں پر نکل آئے۔ جہانگیر روڈ کے علاقے میں حق دو بلوچستان تحریک کی حمایت میں ریلی نکالی گئی، جس کے شرکا نے بینرز اور پلے کارڈز اٹھا رکھے تھے، جن پر ماہی گیروں سمیت بلوچستان کے حوالے سے نعرے درج تھے۔ ریلی کے شرکا سے خطاب کرتے ہوئے مولانا ہدایت الرحمان بلوچ نے کہا کہ جب بھی بلوچستان میں ظلم ہوا، کراچی کے عوام نے ظلم اور ناانصافی کے خلاف آواز بلند کی۔ 70 سال سے بلوچستان کا استحصال کیا جا رہا ہے۔ انہوں نے کہا کہ گوادر میں احتجاجی تحریک کے خلاف سازش کے تحت ماہی گیروں کو لڑایا جا رہا ہے۔ سندھ کے ماہی گیروں سمیت تمام طبقات کو چاہیے کہ وہ ہمارا ساتھ دیں۔ مولانا ہدایت الرحمان بلوچ نے اعلان کیا کہ وہ بہت جلد کراچی بھی آئیں گے۔ تحریک کے رہنما حسین واڈیلا نے اپنے خطاب میں بلوچستان کے ساتھ ہم آواز ہونے پر کراچی کے نوجوانوں کو خراج تحسین پیش کیا اور کہا کہ ایک منصوبے کے تحت تحریک کے خلاف سازش کی جا رہی ہے، لیکن سازشی عناصر ناکام ہو گئے اور تحریک اب مزید پھیل رہی ہے۔ ریلی سے خطاب کرتے ہوئے نثار موسیٰ، ابوبکر بلوچ، ایڈووکیٹ شکیل بلوچ، ایاز بلوچ اور دیگر نے کہا کہ کراچی کے عوام بلوچستان حق دو تحریک بھرپور حمایت جاری رکھیں گے۔ انہوں نے مطالبہ کیا کہ لاپتہ افراد کو بازیاب کرایا جائے، سیکیورٹی کے نام پر ماہی گیروں کی تذلیل کا سلسلہ بند کیا جائے، بلوچستان سمیت کراچی کے بلوچ علاقوں میں منشیات کا کاروبار بند کرایا جائے۔ وش نیوز، کراچی۔ کراچی پریس کلب ءِ 63می سالروچ ءِ درگت ءَ اولی رند ءَ کراچی پریس کلب ءِ آئین سندھ زبان ءَ شنگ کنگ بوتگ۔ کراچی پریس کلب ءِ آئین سئے زبان ءَ چھاپ ءُ شنگ کنگ بوتگ۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ یہ ہے کراچی پریس کلب کا آئین، جس کا ورژن سندھی ہے۔ کراچی پریس کلب وہ واحد پریس کلب ہے جس کا جو آئین ہے وہ تین زبانوں میں ہے، سندھی، اردو اور انگریزی زبان میں۔ کراچی پریس کلب کی 63 سالہ تاریخ میں پہلی مرتبہ کراچی پریس کلب کا آئین سندھی زبان میں بھی نقش کیا گیا ہے۔ کراچی پریس کلب پاکستان کا وہ واحد پریس کلب ہے جس کا آئین اب تین زبانوں اردو، انگریزی اور سندھی میں دستیاب ہے۔ کراچی پریس کلب کے صدر فاضل جمیلی اور سیکرٹری محمد رضوان بھٹی کی مکمل تعاون سے جاوید مہر، قاضی اعجاز، نصراللہ جمالی، نصیر اعجاز، وحید راجپر اور سینئر سندھی جرنلسٹ کی انتھک محنت سے آج سندھی میں بھی آئین سب کے دسترس میں ہے۔ وش نیوز سے گفتگو کرتے ہوئے کراچی پریس کلب کے سیکرٹری اور سابق صدر امتیاز فاران نے اظہار خیال کیا۔ لاسٹ ایئر جو ہماری جنرل باڈی ہوئی تھی، اس میں ایک قرارداد آئی تھی کہ جی سندھی میں ترجمہ ہونا چاہیے آئین کا۔ اس سے پہلے دو زبانوں میں تھا، اردو میں، انگلش میں۔ تو ہماری جو باڈی آئی تھی، ہم نے جنوری میں بہت سا پلاننگ کی تھی کہ اس سال ہم نے کیا کیا کام کرنے ہیں۔ تو ہماری پلاننگ میں یہ بھی شامل تھا کہ یہ جو قرارداد آئی، اس پہ ہم عمل کریں گے اور اس سال اس ترجمہ جو ہے وہ سندھی میں کر دیں گے۔ تو الحمدللہ آج جو ہے وہ ترجمہ مکمل ہو گیا سندھی میں اور ہم لانچ بھی کر دیا ہے۔ اس کے لیے ہم نے جنوری میں کمیٹی بنائی تھی، اس میں نصیر اعجاز صاحب تھے، قاضی اعجاز صاحب تھے، اس کے علاوہ جاوید مہر صاحب تھے، جو سندھی سینئر ہمارے جرنلسٹ ہیں، ان کی کمیٹی بنائی تھی۔ ان کو ہم نے ٹاسک دیا تھا کہ آپ 6 مہینے میں اسے ترجمہ مکمل کر لیں اور اس کے بعد اس کو ہم لانچ کریں گے۔ کورونا کی وجہ سے تھوڑی سی تاخیر ہوئی، لیکن آج الحمدللہ مکمل ہو گیا۔ کورونا کے بعد جو ہے وہ یہ مکمل ہو گیا ترجمہ اور ہم نے لانچ کیا اس کو۔ گزشتہ سال جنرل کونسل تھی تو اس میں ہم نے یہ طے کیا، نصراللہ جمالی تھے، میں تھے، تو میں نے ایک موو کیا ریزولوشن، اس کو سیکنڈ کیا نصراللہ جمالی صاحب نے اور پوری جنرل کونسل نے یونینیمس اس کو اپروو کیا۔ اس کے بعد ظاہر ہے کمیٹی بننی تھی تو وہ گورننگ باڈی کا وہ تھا اختیار۔ تو گورننگ باڈی نے جو کمیٹی بنائی، اس میں جاوید مہر صاحب کی سربراہی میں کمیٹی بنی، نصیر اعجاز صاحب تھے اس میں، قاضی اعجاز صاحب تھے، ہمارے وحید راجپر صاحب تھے، نصراللہ جمالی صاحب اس کے اندر تھے۔ تو انہوں نے مل کے یہ کاوشیں کی اور ماشاءاللہ یہ آ گیا آئین سندھی میں ہمارا۔ اور یہ ایک پراؤڈ کی بات ہے، یہ یعنی کہ اس کا کوئی اس کو ٹرانسلیٹ کرنا، وہ اس سے زیادہ یہ ہے کہ پاکستان میں کراچی پریس کلب وہ ہے کہ جو اپنی تمام قومی بولی کے کانسٹیٹیوشن رکھتا ہے۔ اور یہ جو ایک ترجمہ تھا، اس میں میں نے اپنی اسپیچ میں بھی کہا کہ ترجمہ نہیں ہے، اس کو ہم جنرل کونسل میں سندھی، یعنی ہم اس کو کوٹ کر سکتے ہیں۔ اس تقریب میں کثیر تعداد میں صحافیوں اور ہر مکتبہ فکر کے لوگوں نے کراچی پریس کلب کے سندھی زبان کے آئین کی مہری تقریب میں شرکت کی۔ حنیف ساگر نے سندھی قومی گیت گا کر شرکا سے خوب داد حاصل کی۔ سندھی ٻولي قومي ٻولي، وڏڙو ٿيندين وکڙون کڻندين، پهرين پهرين پرهي پڙهندين. وڏڙو ٿيندين وکڙون کڻندين، پهرين پهرين پرهي پڙهندين. ٻي ٻي ڀي ڀي ٻاتي ٻولي، سنڌي ٻولي قومي ٻولي. جيجل جهولي ڏي پئي لولي، سنڌي ٻولي قومي ٻولي۔ سندھی آئین میں تعاون کرنے والے ممبران کو سندھی اجرک اور اعزازی شیلڈ بھی دیے گئے۔ کیمرہ مین مدثر نظر کے ساتھ شیر اعظم، وش نیوز، کراچی۔ میونسپل کمیٹی نال ءِ کاردارانی ہڑتال ءِ سبب ءَ شہر ءِ ہمک کنڈ ءُ گورا گند ءُ گسڑانی آکوٹے۔ گند ءُ گسڑانی سبب ءَ بازیں نادراہانی شنگ بوگ ءِ گمانے۔ دومی نیمگ ءَ دکاندار ءُ مہلوک جنجالانی آماچ اَنت۔ میونسپل کمیٹی کی کام چھوڑ ہڑتال کی وجہ سے نال شہر گندگی کے ڈھیر میں تبدیل، جس کی وجہ سے دکانوں پر آنے جانے والے افراد کو بھی شدید مشکلات کا سامنا کرنا پڑ رہا ہے۔ ہر گلی محلے میں گندگی کے ڈھیر پڑے ہوئے ہیں، مختلف قسم کی بیماریوں کے پھیلنے کا خدشہ۔ نال کی تاجر برادری نے ذمہ داروں سے مطالبہ کیا ہے کہ میونسپل کمیٹی نال کے ملازمین کی تنخواہوں کو بحال کریں تاکہ وہ صفائی کا کام شروع کر سکیں۔ وش نیوز نال۔ حیدرآباد ءِ مستریں دمگ نورانی بستی ءِ مزنیں دگ ءُ لیاقت پل پرشت ءُ پروش اِنت، چریشی سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ رپورٹ ءَ بچارے۔ صحت ہرنائی کے ٹیکنیکل اسامیاں پر ٹیسٹ میں رہ جانے والے امیدواروں محمد صفدر ترین، زاہد اللہ و دیگر نے پریس کلب ہرنائی کے سامنے احتجاجی مظاہرہ کرتے ہوئے کہا ہے کہ محکمہ صحت ہرنائی کے ٹیکنیکل خالی اسامیوں پر سلیکشن کمیٹی کی جانب سے آویزہ شارٹ لسٹ کو مسترد کرتے ہیں۔ خالی اسامیوں کی خرید و فروخت کا حکام نوٹس لیں، میرٹ کو پامال کیا جا رہا ہے۔ جن امیدواروں کو شارٹ لسٹ کیا گیا ہے وہ نان ٹیکنیکل ہیں۔ ہمارے پیپرز کو غیر جانبدار کمیٹی کے ذریعے ری چیک کیا جائے۔ محکمہ صحت نے مختلف قسم کی اسامیوں پر ہمارے ضلع میں ہمارا ٹیسٹ لیا، جس میں کینڈیڈیٹس نے تحریری پرچے دیے اور آج جو میرٹ لسٹ ہمارا لگا ہوا ہے اس میں ہمارا نام نہیں ہے۔ کیوں نہیں ہے؟ میرے ساتھ جون سے کینڈیڈیٹس کھڑے ہیں، ان سب نے مختلف قسم کی ڈپارٹمنٹس میں مختلف قسم کی ڈگریاں کی ہوئی ہے اور یہ جو ہے اپنے ساتھ ان ڈگریوں کو لے پھر رہے ہیں۔ کیوں ہم فیل ہوئے ہیں؟ آج ہمارے ان پیپروں کو منظر عام پر لایا جائے۔ کیوں ان پیپروں کی ری چیکنگ نہیں ہوتی ہے؟ ان کا ری چیکنگ کیا جائے اور ہمارا رزلٹ جو ہے صاف شفاف کیا جائے۔ یعنی چند دن پہلے ہمارا پیپر لیے تھے، اس کو یعنی کچھ لوگوں نے وہ یعنی چیک کیے تھے، لیکن اس میں کچھ ایسے لوگوں کو جو ہے وہ میرٹ لسٹ میں لایا ہے، حتیٰ کہ اس کو اپنا نام بھی صحیح آتا نہیں ہے، لکھنا یعنی آتا نہیں ہے۔ لیکن ہم لوگوں کا یہ تحفظات ہے کہ ہمارے پیپر جو ہے وہ ری چیکنگ کے لیے ایک کمیٹی بنا دیا جائے تو ری چیک کرے۔ انہوں نے مطالبہ کیا ہے کہ محکمہ صحت ہرنائی کے اسامیوں کی بندر بانٹ اور من پسند افراد کو نوازنے کا نوٹس لیا جائے۔ وش نیوز ہرنائی۔ ایش ات انوگیں ہال۔ پہ گیشیں ہالانی واستہ بچارے وش نیوز ءَ وزٹ بکنے مئے ویب سائٹ washnews.tv۔ نوں منا زینب عمر ءَ گوں وش نیوز ٹیم ءِ ہمراہی ءَ رضا بدیے۔ اللہ میارے۔ نواب اکبر خان بگٹی 12 جولائی 1927 ءَ بارکھان ءَ ودی بوتگ۔ آئی ءِ کماش ءِ نام نواب مہراب خان بوتگ۔ نواب اکبر خان ءَ لاہور ءِ ایچی سن کالج ءَ وتی وانگ در برتگ۔ چریشی ءَ پد آئی ءَ وتی گیشیں وانگ آکسفورڈ یونیورسٹی ءَ در برتگ۔ 1946 ءَ وتی قبیلہ ءِ 19می سردار جوڑ بوتگ۔ 1958 ءَ وزیر مملکت ءِ بستار ءَ بنجاہی کابینہ ءَ ہوار بوتگ۔ 1973 ءَ بلوچستان ءِ گورنر بوتگ۔ 1988 ءَ بلوچستان ءِ صوبائی اسمبلی ءِ باسک گچین بوتگ۔ فروری 1989 ءَ بگر داں اگست 1990 ءَ بلوچستان ءِ سروزیر بوتگ۔ 1993 ءِ لس گچین کاریاں چہ ڈیرہ بگٹی ءَ قومی اسمبلی ءِ باسک گچین بوتگ۔ قومی اسمبلی ءِ دیوان ءَ آئی ءَ اردو زبان ءِ بائیکاٹ کتگ ءُ وتی ماتی زبان بلوچی ءَ گشتانک داتگ۔ 2005 ءَ ڈاکٹر شازیہ خالد واقعہ ءَ پد نواب بگٹی ءَ ریاست ءِ ہلاف ءَ توار چست کت ءُ دیم پہ کوہاں رپت۔ 26 اگست 2006 ءَ کوہلو ءِ دمگ تراتانی ءَ آئی ءَ شہیدی ءِ جام نوش کت۔ مئے وتی بلوچی چینل۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ اے مراگش کمک کتاں۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ السلام علیکم، چہ وش نیوز ءَ من زینب عمر۔ دلگوش کنیں سرحالاں۔ کوئٹہ ءِ دمگ پشتون آباد ءَ یک لوگے ءَ گیس لیکیج ءِ سبب ءَ تراک بوتگ۔ تراک ءِ آسر ءَ چک ءُ زالبول ءَ ہوار ہفت مردم ٹپی بوتگ ءُ ٹپی ایمبولینس ءِ سرا اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ سی پیک ءِ سیت ءُ نپ مہلوک ءِ دیما پیداک اَنت۔ ما لوٹیں امریکہ ءُ چین ءِ نیام ءَ دوری کم بہ باں۔ میان استمانی معاملہانی سرا پاکستان ءِ واستہ تھنک ٹینک المی ایں۔ آر ایس ایس موجودگی ءَ ہندوستان ءِ دگہ دشمن ءِ ضرورت نہ ایں۔ 9/11 ءَ پد اسلام ءُ پاکستان ءِ ہلاف ءَ پروپیگنڈا کنگ ءَ ایں۔ پاکستان مسلم لیگ نون ءِ سروک ءُ اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ آصف زرداری ءِ نواز شریف ءِ بابت ءَ داتگیں بیان بژن ءُ افسوس ءِ گپے۔ زرداری شری ءَ زانت کہ نواز شریف لندن ءَ پرچا شتگ، باید ایں ما چشیں بیان مہ دیئیں۔ بنجاہی شنگکاری ءِ وزیر فواد چوہدری ءَ گوشتگ، مہلوک ءَ مزنیں مدتے ءَ پد سیاسی سرکار ءِ سرا بھیسہ کتگ، اے سرکار ءَ کرپٹیں مردم ہوار نیاں۔ مہلوک ءَ مزن وزیر عمران خان ءِ ذات ءِ سرا بھیسہ ایں کہ آ وتی جند ءِ نپ ءُ فائدگ ءِ واستہ کار نہ کنت۔ پنجاب ءِ سروزیر عثمان بزدار ءَ گوشتگ کہ تحریک انصاف کرپشن ءِ ہلاس کنگ ءِ ایجنڈا ءَ گوں اقتدار ءَ اتکگ۔ نوکیں پاکستان کرپٹیں مردمانی گنجائش نیست، کرپشن مہلوک ءِ حقانی سرا ڈنگی کنگ ءَ انت۔ پاکستان ءَ اومیکرون ءِ اولی کیس رپورٹ، کراچی ءِ یک پرائیویٹ اسپتال ءَ نادراہیں زالبول ءِ تہا اومیکرون وائرس ءِ تصدیق۔ اے زالبول کرونا ءَ پازیٹیو بوتگ ءُ چیزے روچ ساری ءَ درملک ءَ چہ پاکستان ءَ اتکگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، ما سندھ ءَ مھکمیں بلدیاتی نظامے دئیں۔ نوکیں بلدیاتی نظام ءَ چہ پیسریگین ءَ چہ شرتریں۔ اے سیاسی رنگ دئیگ مہ بیت۔ بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ، کراچی ءِ مہلوک ءَ نوکیں ٹرانسپورٹ سسٹم ءِ راہ چاری ہلاس بوتگ۔ مزن وزیر عمران خان جمعہ ءِ روچ ءَ کراچی ءَ گرین لائن بس افتتاح کنت۔ کراچی ءِ بازیں ہند ءُ دمگاں زمین چنڈ، ترندی 4.1 ریکارڈ۔ آئی آئی چندی گڑھ روڈ، گلشن اقبال، گلستان جوہر، ملیر، اسکیم 33 ءُ دگہ بازیں ہنداں زمین چنڈ مارگ بوتگ انت۔ زمین چنڈ ءِ مرکز کراچی ڈی ایچ اے ءَ چہ 15 کلومیٹر گوریچانی نیمگ ءَ بوتگ۔ کمشنر کراچی محمد اقبال میمن ءَ کراچی ءَ شیر ءِ نوکیں نہاد ءِ نوٹیفکیشن شنگ کتگ۔ نوٹیفکیشن ءِ ردا شیر 110 کلدار لیٹرے بیت، بلے کراچی ءَ شیر 140 کلدار لیٹرے بہا بوگ ءَ انت۔ سرکار وتی داتگیں نہاد ءِ سرا بیپاری ءَ شیر بہا کنائینگ ءَ بے سوب انت۔ مقبوضہ کشمیر ءِ دمگ شوپیاں ہندوستان فوج ءِ سرچ آپریشن، سئے کشمیری ورنا شہید کتگاں۔ زوراکی فوج ءَ انٹرنیٹ ءِ سروس ہم معطل کتگ ءُ تہی ءُ دری راہ در ءُ بند کتگاں۔ ایش ات انوگیں حال۔ پہ گیشیں حالانی واستہ بچاری وش نیوز ءَ وزٹ بکنی مئے ویب سائٹ washnews.tv۔ نوں منا زینب عمر ءَ گوں وش نیوز ٹیم ءِ ہمراہی ءَ رضا بدیے۔ اللہ میارے۔ جس فصل کو اگانے میں مہینے لگے، اس کو منٹوں میں پھینک دیا۔ جس کی پیداوار بڑھانے میں سالوں کی تحقیق اور سوچ بچار لگی، اس کو ایک خیال میں ٹھکرا دیا۔ غذا کی قدر کرو، کسان کی قدر کرو۔ یہ کسان تو FFC کے ساتھ اپنی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ اور کیا آپ آنکھیں کھول کر سوتے جا رہے ہیں؟ 40 سال سے FFC سونا یوریا، سونا DAP، FFC DAP، SOP، MOP، سونا زنک اور بوران جیسی بااعتماد کھادوں اور مختلف مفت فارم ایڈوائزری سہولیات سے کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ فصل چاہے کوئی بھی ہو، آپ کے ساتھ ہے FFC کھادیں اور FFC form advisory service. زمین اور پانی کے مفت ٹیسٹ کروائیں اور جانیے کہ کب سونا یوریا، سونا DAP، FFC DAP، SOP، MOP، سونا زنک اور بوران کی کتنی ضرورت ہے۔ زمین کی متوازن غذا اور صحیح کھاد کا صحیح استعمال آپ کے پیسے اور محنت بچا سکتا ہے اور آپ کی ہر فصل کو سونا بنا سکتا ہے۔ سونا کی بہترین کھادیں۔ سونا اور FFC DAP کھاد، مضبوط بنیاد، بھرپور پیداوار۔ دوسری تمام کھادوں کی نسبت زیادہ خوراکی اجزاء کی دستیابی، جڑوں کا پھیلاؤ، شگوفوں اور تنے کی بہترین نشونما، پھل اور بیج کی جسامت اور وزن میں اضافہ۔ سونا اور FFC DAP سے بھرپور جھاڑ اور بہتر پیداوار سے ہو کاشتکار خوشحال۔ سونا کی بہترین کھادیں۔ شہتوت کے درخت فوٹوسنتھیسس کے ذریعے پوری توانائی حاصل کرتے ہیں۔ صرف شہتوت کے پتوں میں پروٹین کی 2000 سے زائد اقسام پائی جاتی ہیں۔ شہتوت کے درخت چین کے تمام صوبوں میں اگتے ہیں۔ شمالی اندرونی منگولیا خود مختار علاقے سے لے کر شمال مغربی سنکیانگ ویغور خود مختار علاقے تک چین دنیا میں شہتوت کی سب سے زیادہ اقسام والا ملک بن گیا ہے۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ مڑادار چاروکاں، السلام علیکم۔ مراگش سینٹرل پوائنٹ ءَ ما شمارا وش اتک کنیں۔ چونکہ بلوچستان ءِ وزیر اعلیٰ صاحب ءَ ڈسٹرکٹ لسبیلہ ءِ بازیں دمگانی تر ءُ تاب ءَ پد گوستگیں روچ ءَ بلوچستان ءِ پسماندہ ترین علاقہ واشک ءِ تر ءُ تاب کتگ ءَ۔ چونکہ واشک ءِ حوالہ ءَ بلوچستان اسمبلی ءَ باز بحث بوتا۔ بلوچستان اسمبلی ءِ رکن حاجی زابد علی ریکی صاحب کہ آئی ءِ تعلق چہ واشک ءَ ایں، واشک ءَ بلوچستان اسمبلی ءِ رکن منتخب بوتا، اودے MPA ایں۔ تو آ ہمک اسمبلی ءِ دیوان ءَ ہمے خدشات ءِ یا ہمے تحفظات ءِ اظہار ءَ کن کہ بلوچستان ءِ پسماندہ ترین علاقہ واشک کہ استیں، اے موجودہ حکومت ءِ نیمگ ءَ مسلسل نظر انداز ایں۔ تعلیم، صحت، زراعت، آبنوشی یا دگہ شعبہ باں کہ اودے چوڑیں ڈیولپمنٹ بوگا نہ ایں۔ بلے گوستگیں روچا جام صاحب ءَ واشک ءِ تر ءُ تاب کتگ ءَ، حاجی زابد علی ریکی صاحب ءَ وش اتک کتگ ءَ ءُ آئی ءَ بلوچستان ءِ ڈیولپمنٹ ءِ حوالہ ءَ اسٹیٹمنٹ داتگ ءَ کہ درستیں علاقاں یکساں بنیاد ءَ ڈیولپمنٹ ءِ ترقیاتی کار بوگا آں۔ تو گوشگ ہمے بوگ کہ واشک ءِ واستہ گوستگیں بجٹ ءَ اگاں مزنیں پیمانہ ءَ زر مختص کنگ نہ بوتگ تو نوکیں سال ءِ بجٹ ءَ واشک کہ استیں آئی ءِ واستہ انچیں اسکیمات ایر کنگ بیت کہ چرشی ءَ چہ بلوچستان ءِ پسماندہ ترین ڈسٹرکٹ واشک آئی توکا بازیں ڈیولپمنٹ بوت کنت۔ چونکہ ما گندیں کہ خدشات، تحفظات بازیں وھداں چہ موجود انت، بلے اے وھدا بلوچستان حکومت ءِ کارکردگی ءِ حوالہ نہ صرف اپوزیشن جماعت بلکہ بلوچستان ءِ بازیں مھلوک کہ استاں آ پمیشکا مطمئن آں کہ اودا ڈیولپمنٹ آ وڑا بوگا نہ انت۔ و دومی نیمگا بلوچستان اسمبلی ءِ حوالہ ءَ ما گپ کنیں تو اپوزیشن نیمگا بلوچستان ہائی کورٹ ءَ پٹیشن دائر کنگ بوتگ پی ایس ڈی پی ءِ خلاف ءَ، چیزی منصوبہ دارگ بوتگ بلوچستان ہائی کورٹ ءِ نیمگا۔ چرشی ءَ پد بلوچستان حکومت ءَ ما دیستگ کہ ہمے بلوچستان ہائی کورٹ ءِ فیصلہ ءِ خلاف ءَ سپریم کورٹ ءَ پٹیشن دائر کتگ۔ تو گوشگ ہمے بوگا انت کہ باندا، بزاں 27 تاریخ ءَ ایشی ءِ کہ استیں ہیئرنگ بی، جام صاحب ہم گوشتگ کہ ما بحیثیت وزیر اعلیٰ وت پیش باں۔ تو چاریں اے ڈیولپمنٹ بجٹ ءِ حوالہ چی کامیابی رسی تو ہما سپریم کورٹ کہ استیں بلوچستان ہائی کورٹ ءِ فیصلہ برقرار داری یا کارانی کہ دارگ بوتگاں، آ فیصلہ ءِ خلاف ءَ یک سماعتے بی۔ گیشیں گپ تران کنیں، یک نمرداری کنگا ثناء اللہ بلوچ صاحب، بلوچستان نیشنل پارٹی ءِ مرکزی رہنما ءِ، بلوچستان اسمبلی اپوزیشن رکن ءِ، آئی ءَ گیشیں گپ تران کنیں۔ ثناء اللہ صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، تئی باز منتواریں۔ ما گپ کنگا ایں چونکہ بلوچستان ءِ ڈیولپمنٹ ءِ حوالہ، چونکہ پی ایس ڈی پی ءِ حوالہ شمئے بازیں خدشات اور تحفظات بوتگاں۔ گوستگیں روچا جام صاحب ءَ واشک ءِ تر ءُ تاب کتا، چونکہ پسماندہ ترین علاقہ ایں بلوچستان ءِ۔ تو جام صاحب ءَ گوشے کہ بلوچستان ءَ یکساں ڈیولپمنٹ بوگا ایں، یکساں ترقی بوگا ایں۔ تو بنیادی طور ءَ آپ آیا پی ایس ڈی پی ءِ حوالہ کہ شمئے اپوزیشن ءِ گیشتریں حلقہ نظرانداز آں، تو آئی توکا چیزے پیش رفت بوتا یا صورتحال ہما ایں کہ بجٹ ءَ رند بوتا؟ یار، مسئلہ ایش ایں کہ بچار بلوچستان ءِ تہا ڈیولپمنٹ کہ استیں چونائی ءَ و یا 2.5 سال ایں اوشتاتا۔ ڈیولپمنٹ ما چی وڑا گوشاں؟ اول و ایش ایں کہ ڈیولپمنٹ ءِ وتی تعریف بہ بی۔ ڈیولپمنٹ ایش ایں کہ تعلیم انت، ڈیولپمنٹ صحت ءِ نظام ءِ بہتری انت، ڈیولپمنٹ مخلوق ءِ روزگار انت، ڈیولپمنٹ کہ ایش ایں مخلوق ءِ تہا کہ استیں آوانی مسئلہ و مسائلاناں کہ استیں حل کنگ آوانی دروازگ ءَ۔ لیکن اے ٹائما کہ استیں یک کارے ہم اے وڑیں تہ گندگ ءَ نہ، مخلوق ءِ تہ مایوسی و بدحالی ءَ تو وت گندگ ءَ ئے۔ تو منی خیال ءَ ڈیولپمنٹ کہ کس گوشگ ءَ یکساں بئیگ ءَ، من تو اے گوشگ ءَ اوں کہ ایون حکومتی حلقانی تہا ہم ڈیولپمنٹ بئیگ ءَ نہ۔ سر یک سال ءَ پی ایس ڈی پی خراب بو، دومی سال ءَ پی ایس ڈی پی ءَ را ڈیزائن کنگ ءِ وختا ہمے ہرچی کہ قانون قاعدہ اتاں، ایشانا مچانا ایشاں بے خیال کو۔ او شاہی پد کہ است انت، نون ترا خدا خیر دنت۔ انو اے سال ءَ پی ایس ڈی پی ہم ہمیش انت تننگا کورٹ ءِ تہا انت۔ تو ایشی وت اندازہ جت کنے کہ یک کنسلٹیشن ءِ مشاورت ءِ عملے کہ نہ بی، گڑا پی ایس ڈی پی وغیرہ کہ است انت، شیشی متاثر بی۔ تو سر، چونکہ پی ایس ڈی پی بجٹ 108 ارب کلدار بوتا 2020 اور 21 ءَ، تو چوش نہ صرف اپوزیشن حلقہ بلکہ اے دگہ حلقہ، حکومتی حلقہ ہم اودے ڈیولپمنٹ گندگ بوگا نے۔ تو اے بجٹ کہ استے کجا رو؟ آیا کرپشن یا بیڈ گورننس، بدعنوانی کہ استے مدہ خرچ بی؟ چے وجہ ایں کہ بجٹ خرچ نہ بی، کجا روگا ایں؟ سر، مزنیں گپ ایش انت کہ ڈیولپمنٹ ءِ مد ءِ تہا کم خرچ بئیگا نہ۔ اول و ایش انت کہ درا ڈیولپمنٹ ءِ پروسیس اوشتاتہ۔ آ چیزے کہ بئیگا انت ہم آ ہما سیکٹرانی تہا بئیگا انت یا ہما جاگہاں بئیگا انت کہ آئی معاشی ترقی، معاشرتی ترقی کہ استیں شاہی پیدا بئیگا نہ۔ مثلاً گوستگیں بجٹ کہ انوں کورٹ ءِ تہا چیلنج انت، باندا ہم سپریم کورٹ ءِ تہا ایشی پیشی بئیگا انت۔ آئی تہا درائیں چیزاں را ما ثابت کو، نشان دات کہ آ باز سلیکٹیو ڈسٹرکٹ انت کہ اودا صرف انفراسٹرکچر پروجیکٹس انت کہ آ معاشی معاشرتی ترقی ءَ نہ انت، بلکہ آوانی ضرورت کہ استیں باید انت سیکورٹی پرپز ءِ خاطرا آئرا باید سی پیک ءِ پروجیکٹ ءِ تہا مانش کرتیں۔ تو بلوچستان ءِ زر کہ استیں ہمے وڑا روگا انت، اکثر لیپس ہم بنت۔ گوستگیں سال ءَ ما وت شمارا، ما شمارا گو کہ بلوچستان ءِ 47، 48 ارب روپی لیپس۔ تو بلوچستان ءِ تہا ما ڈیولپمنٹ ءَ چر، ڈیولپمنٹ یک بلائیں پروسیس ءِ، مشاورت، گوں صلاح و مشورہ ءَ، اسمبلی ءِ منظوری ءَ، او ممبرانانی، مخلوق ءِ دراہینانی کہ است مشاورت ءَ بی۔ لیکن بلوچستان ءَ بدقسمتی ءَ اے 3 سال ءَ ہچ اے وڑ بئیگ ءَ نہ۔ اے یک بنیادی ئیں سبب ءِ کہ بلوچستان ءِ مخلوق ترقی ءَ گندگ ءَ نہ۔ آ نہ صرف چہ حکومت ءَ بیزار انت، بلکہ مخلوق نوں چہ اپوزیشن ءَ ہم مایوسی اظہار کنگ ءَ انت۔ گو کہ ما ہر فورم ءِ سرا ایشی کہ است نشاندہی کرتہ کہ تا تنا وختے گورنمنٹ کہ استیں وتی ڈیولپمنٹ ویژن ءَ کلیئر نہ کاں، ڈیولپمنٹ چی وا گوشی، ہما وختا تک کہ استیں بلوچستان ءِ تہا ڈیولپمنٹ نہ انت۔ ڈیولپمنٹ اشتہ ءِ سیمٹ ءِ سریا ءِ نام نہ انت۔ ڈیولپمنٹ اسپتالانی، اسکولانی، روزگار ءِ، معاشی ترقی ءِ ذرائع آناں دیما برگ ءِ نام ڈیولپمنٹ انت۔ اور اے کہ است انت پروگرام چہ پی ایس ڈی پی وغیرہ باں، ایشی تہ ءَ وڑیں ہچ چیز ءِ ویژن ءَ گندگا نہ۔ لیکن ویژن گندگ نہ بوگ ءِ ثنا بلوچ صاحب، بنیادی وجہ چی؟ آیا جام صاحب کہ استیں، آئی ءِ ٹیم یا ہما اہم ترین محکمہ منسٹریز کہ استاں، آ وتی کارنامہ شریں وڑے انجام دیگا نہ یا پلاننگ اینڈ ڈیولپمنٹ، فائننس، چی وجہ ہیں؟ یہ بنیادی وجہ ایش انت، ڈیفینیٹلی ٹیم، لیڈرشپ، اے درائیں چیزانی قصور وار انت۔ پدا ایش انت کہ اگر گوں تو ٹیم مہ بی، بلوچستان اسمبلی ءِ تہا اے منی خیال چہ مچم پرو ایکٹیو انت بلوچستان اسمبلی انت کہ آئی تہا ما مسلسل پی ایس ڈی پی زندگی ءَ بلوچستان ءِ چہ وان تنکس ڈسکس نہ بوتا کہ ما شا پیشا کرتا۔ تو اگر آئی نے یکے پہ پچیں دلا یا چے گوشاں روژنائیں دلے ءَ یک کنسلٹیشن ءِ مشاورت ءِ عمل ءَ کرتیں، یقیناً ما آئرا رہنمائی ءَ کرت، بحیثیت پجے بلوچستان ءِ ترقی ءَ ما ہم لوٹاں، بحیثیت اسمبلی ءِ ممبر، بحیثیت بلوچستان ءِ شہری و خیرخواہ۔ نون یقیناً آئی زندہ بوتگیں کیبنٹ ءِ مردمانی تہ ءَ کیپیبلٹیز نیست انت۔ آئی کہ استیں، بیوروکریسی کہ استیں، آ بالکل آئی و قصور نہ، آئرا ہر چی تو گوشے ہما وڑ کن۔ منی خیال ءَ یہ دراہیں چیزانی پہلو مشترک اوں۔ پدا جام صاحب ءِ جندے کہ استیں مزاج طبیعت ہمیش انت کہ آ یونیلیٹرلی انفرادی طور ءَ ڈیسیژن گرگ ءَ زیادہ اہمیت دنت بنسبت اجتماعی فیصلہ سازی ءَ۔ لیکن ثنا صاحب، چونکہ اپوزیشن کہ استیں، آئی ءِ باز مزنیں اہمیں رول ہے کجام اسمبلی ءَ پارلیمنٹ ءَ، تو اگاں باز جاگہ حکومت ءِ نیمگا کوتاہی کمزوری استاں، تو بازیں سجیشن ءُ تجاویز کہ استیں اپوزیشن نیمگا پرچہ نہیں آیا، بجٹ ءِ جوڑ کنگ ءِ حوالہ شما جام صاحب؟ ما ہمے گپ شمارا گو، اگر کسے کہ ریسرچرے بہ بی، ڈیولپمنٹ ایکسپرٹے بہ بی، آ اے گپا سرپد بی کہ بلوچستان ءِ تہا اے واحد اسمبلی کہ ایشی تہا ڈیولپمنٹ اور ہما چے گوشے کہ ٹرو ڈیولپمنٹ، ہما کہ استیں پرو پیپل ڈیولپمنٹ، پرو گروتھ ڈیولپمنٹ ءِ سرا انکس کہ ما گپ جتا اور انکس کہ آئیڈیا داتا، آ وختا کہ شہ 2018 ءَ مئے جولائی ءَ پد، اگست ءَ پد گرے ما داتا۔ ہچ منی خیال تاریخ ءَ بلوچستان اسمبلی ءَ تہ نہ بوتا، لیکن انفارچونیٹلی کس گوشدارگ ءَ تیار نہ۔ ما وا آ national international practices, S D Gs کہ استاں، سسٹینیبل ڈیولپمنٹ گولز ءَ گوں بلوچستان ءِ ڈیولپمنٹ ءَ الائن کنگ، آئرا چے وڑا ہمگرنچ کنگ، ایشرا گوں ایشی ہوار کنگ، بلوچستان ءِ تہ روزگار ءِ ذریعہ چے وڑ پیدا کنگ بی، بلوچستان ءِ تعلیم صحت چے وڑ دیما ری، درائیں چیزانی سرا مئی قرارداد استاں، مفصلیں تقریر استاں۔ بلوچستان ہائی کورٹ ءِ تہ ما 8 گھنٹہ کیس ءَ را پلیڈ کرتگ پی ایس ڈی پی ءِ حوالہ، آئی خامی خوبی آناں بیان کرتگ۔ تو اے نہ انت کہ بلوچستان ءَ اپوزیشن کنگ ءَ نہ انت۔ ما گوشیں کہ بلوچستان ءِ تاریخ ءَ اے وڑ مخل گوں تفصیل ءَ کہ استیں بل ڈیولپمنٹ ءَ ڈسکس نہ بوتہ بلوچستان اسمبلی ءِ تہ کہ اے چکر ءَ بوتہ۔ لیکن گوشداروک نے، اگر کسے گوشداری پدا آئی سرا عمل درآمد کنوک نے، اور اے کہ استیں بلوچستان ءِ مزنیں بدبختی بدقسمتی۔ تو ثناء اللہ صاحب، دومی نیمگا چونکہ کورٹ ءِ تو گپا ہے، بلوچستان ہائی کورٹ ءَ ہم ایشی ہیئرنگ بوتا، نوں سپریم کورٹ ءَ روگا ہے، تو بنیادی وجہ چی ہے کہ معاملہ کہ استیں سپریم کورٹ ءَ شتا؟ تو بلوچستان ہائی کورٹ ءَ ما دیستا کہ چیزے منصوبہ کہ استاں آنی سرا کار داشتا یا اپوزیشن کہ استیں مطمئن نہ بوتا سپریم کورٹ ءَ چہ یا دگہ معاملہ؟ حکومت بلوچستان، بلوچستان ہائی کورٹ ءِ فیصلہ ءِ خلاف ءَ شت بے سپریم کورٹ ءَ۔ اچھا۔ کہ جی بلوچستان ہائی کورٹ ءَ کہ استیں اے اسکیم کہ کشتگ ءَ چو کہ ونگو ءِ یک ٹنل ءَ 2 ارب روپی ءِ، 2 ارب روپی ءِ یک جہاز خرید کنگ، ایمبولینس، ایئر ایمبولینس ءَ اتت۔ پدا چیزے کہ استیں انچیں اسکیم اتت انت، ریسٹ ہاؤسز انت، گیسٹ ہاؤسز انت، غیر ضروری انت کہ بلوچستان ءِ تہ نہ اتاں ارباں روپی ءِ۔ ایشاں مچاں ہائی کورٹ ءَ ختم کو تو گورنمنٹ ءَ سیل کو کہ اگر ما ریشنلائز کناں، اے تو جسٹیفائیڈ بی کہ ما غلطی کرتا۔ تو حکومت بلوچستان ہما فیصلہ ءِ خلاف ءَ شت سپریم کورٹ ءَ، نوں سپریم کورٹ ءَ باندا پیشی انت، ما ہم رو وتی کیس ءَ پلیڈ کناں، آ ہم اودا کائیں۔ تو دومی نیمگا سر، چونکہ منسٹریز کہ استاں، چونکہ پلاننگ اینڈ ڈیولپمنٹ یک باز مزنیں رول ای، تو بلوچستان ءَ پلاننگ اینڈ ڈیولپمنٹ منسٹری محکمہ کہ استیں، انچو گندگ بوگا ہیں کہ باز غیر فعال ہیں، عدم توجہی ءِ شکار ہیں، تو شما چے سرپد بے، ڈیولپمنٹ ءِ گپ بی یا پی ایس ڈی پی ءِ مزنیں پیمانہ ءَ زر مختص کنگ بی، بل اے محکمہ چو غیر فعال بی، گڑا ڈیولپمنٹ بی؟ بلوچستان ءِ سر درا محکمہ غیر فعال انت۔ آوان وتی ہما ایفیشنسی، ایفیکیسی اینڈ امپورٹنس کہ استیں، ایشان اثر کہ استیں، بالکل باز کم انت۔ آ ایشی بنیادی وجہ ایش انت کہ بلوچستان ءِ تہا گورننس یا حکمرانی ءِ اسٹرکچر باز آؤٹ ڈیٹڈ انت، پسماندہ انت۔ دنیا ءِ تہا آ قوم کہ دیما شتگ انت، گوں ایوڑیں اسٹرکچر ءَ دیما شتگ نہ، کوئی باز کالونیل اسٹرکچر ہے۔ اے آ وختا کہ مخلوق اسپانی سرا، گھوڑانی سرا، ہرانی سرا زندگی کو، اے وڑیں اسٹرکچر ہما وختا موجود اتاں۔ نوں ماڈرن ڈیولپمنٹ، مخلوق ءِ ضرورتانی پیش نظر سرا مارا گورننس ءِ اسٹرکچر چینج کنگی، حکمرانی ءِ نظام تبدیل کنگ ءِ ضرورت انت۔ اور اے طرح کرتن چیف ایگزیکٹو، کیبنٹ، بلوچستان ءِ کہ استیں تا حکومت، ما اپوزیشن کرتے نہ کناں، بلے ما نشاندہی تو کرتا، چہ پی اینڈ ڈی بہ بی، چہ درائیں محکمہ بہ با، اے خامی اش بھرپور آں، اور ایشانی خامی یقیناً ایشی ہچ شک نہیں کہ بلوچستان ءِ تہ ترقی، کہ بلوچستان بیزار اش دیما روگا، بلوچستان ہیلتھ ءِ تہا، ایجوکیشن ءِ تہا، امپلائمنٹ ءِ تہا، سائنس اینڈ ٹیکنالوجی ءِ تہا، ہیومن ریسورس ڈیولپمنٹ ءِ تہا بلوچستان ہر روچ پشتا روان انت، رو بہ زوال انت، بجائے کہ رو بہ عروج ءِ یا دیما روگ ءِ گا بلوچستان مسلسل رو بہ زوال انت۔ منتوار، باز باز منتوار ثنا بلوچ صاحب، تو اتکشت مراگش ہوار بوتے۔ مڑادار چرکاں، ثنا بلوچ صاحب رہنما بلوچستان نیشنل پارٹی اپوزیشن رکن کو بلوچستان اسمبلی ءَ گپ تران کنگا، اے گوشگ ہمیش کہ بلوچستان روچ پہ روچ پشتا روان، ایشی بنیادی وجہ ہمیش کہ ویژن نے، پلاننگ نے، او بلوچستان ءَ PSDP کہ پبلک سیکٹر ڈیولپمنٹ پروگرام ءِ نام ءَ زانگ بیت، تو 108 ارب کلدار ایر کنگ بوتا 2020-21 قبل، ایشی باوجود کہ استیں آ وڑیں کارنامہ سرانجام دیگ نہ بوتا حکومت ءِ نیمگا کہ آئی ءِ امید ءَ بلوچستان ءِ مہلوک ءَ یا بلوچستان ءِ مہلوک ءَ کتا، چونکہ مالی سال آئی ءِ 6 ماہ گیش گوستا، نیم گوستا، تو ایشی باوجود کہ استیں مالی سال وھدے کہ کمپلیٹ بیت تو بلوچستان ءِ صورتحال ہما پیمیں کہ مالی سال ءَ پیسر بوتا یا ہمک مالی سال ختم بیت تو بلوچستان ءِ ڈیولپمنٹ ءِ حوالہ ءَ بازیں تحفظات دیما کاہاں یا اود ءَ کار بھی کار کہ استیں معیاری کار نہ ہاں۔ دومی نیمگا پلاننگ اینڈ ڈیولپمنٹ ءِ منسٹری کہ استیں گوستگیں بازیں وھداں چی آ منسٹری نیستیں، کالی، و دومی نیمگا منسٹری ءِ سرا ہچ چوشیں توجہ دیگ بوگا نہ کہ حکومت ءَ یا وزیر اعلیٰ صاحب ءَ دیگ لوٹی۔ تو بازیں انچیں منسٹری کہ استاں آنی پورٹ فولیو جام صاحب ءِ کرائیں، وزیر اعلیٰ ءِ کرائیں، بلے آئی نیمگا توجہ دیگ بوگا نہ۔ بریک زوریں، پدا شمئے نیمگا کاں گیشیں گپ تران کنیں۔ ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ فصل کی بڑھوتری کے اہم مراحل پر ترقی پسند کاشتکاروں کی بااعتماد اور پہلی ترجیح۔ سونا یوریا کا ہر دانہ فصل کو رکھے سرسبز اور توانا۔ ہر مرحلے پہ کسان کا ساتھ نبھائے سونا یوریا۔ السلام علیکم ناظرین، کوریڈور ریکارڈر میں خوش آمدید۔ میں ہوں زون۔ آج ہمارے پاس ہے 去年我们进博会结束以后， گزشتہ سال CIIE میں شرکت کرنے کے بعد شنگھائی میں ہمارے اسٹور کی فروخت میں 40 سے 50 فیصد تک اضافہ ہوا۔ Salt lamps have never been introduced before in China on a big platform, you know. So we are the first one. Why we introduce a salt lamp? کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ غلام حسین شوہاز، 1957 ءَ مچاپ شے زنگینی گورا کہدہ مزارے گسا ودی بوتگ۔ آئی ءَ بنداتی وانگ و زانگ وتی میتگ ءَ در برتگ۔ SM arts college Karachi ءَ چہ BA و کراچی یونیورسٹی ءَ چہ صحافت ءِ ڈگری گپتگ۔ آ کار و روزگار ءِ درگت ءَ اومان ءَ شتگ و ہمودا جاہ منند بوتگ۔ غلام حسین شوہاز ءَ بلوچی شاعری ءَ عہدی شاعری ءِ دروشم داتگ۔ آئی ءَ وتی شاعری ءِ تہا درستیں تہر کارمرز کتگ انت۔ غلام حسین شوہاز ءِ شاعری ءِ گیشتریں بہر راج دوستی ءَ گوں ہمگرنچ بوتگ۔ آئی ءِ دو شعری دفتر شنگ بوتگ انت۔ آہانی تہا جالبار و جلہار ہوار انت۔ غلام حسین شوہاز 20 جولائی 2007 ءَ سلطنت آف عمان ءَ بیران بوتگ۔ بچارت بلوچستان ءِ توار وش نیوز ءَ گوں نوکیں دروشمی ءَ چہ کیچ ءَ۔ بلوچستان ءِ توار وش نیوز ءَ گوں نوکیں دروشمی ءَ نصیر آباد ءَ۔ بلوچستان ءِ توار وش نیوز ءَ گوں نوکیں دروشمی ءَ لسبیلہ ءَ۔ بلوچستان ءِ توار ءَ وش نیوز ءَ گوں نوکیں دروشمی ءَ کوئٹہ۔ بلوچستان ءِ توار وش نیوز ءَ گوں نوکیں دروشمے ءَ جعفر آباد ءَ۔ بلوچستان ءِ توار وش نیوز ءَ یک نوکیں دروشمے ءَ خضدار ءَ۔ بلوچستان ءِ توار وش نیوز ءَ گوں نوکیں دروشمے ءَ گوادر ءَ۔ بڑھوتری کے اہم مراحل پر ترقی پسند کاشتکاروں کی بااعتماد اور پہلی ترجیح۔ سونا یوریا کا ہر دانہ فصل کو رکھے سرسبز اور توانا، ہر مرحلے پہ کسان کا ساتھ نبھائے۔ سونا یوریا۔ ہے مراگش کمک کتا۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ ما شمارا پیش داریں وش نیوز ءَ گوں نوکیں دروشمے ءَ۔ ما سر کنیں بلوچستان ءِ نوکتریں ہالاں، اھوالانی سرا، سیاسی، چاگردی و مہلوک ءِ جاگیرانی بحث و تران ءِ سرا تبصرہ و تجزیہ۔ بریکنگ نیوز بہ باں یا ہمک روچی ہال، لس مہلوک ءِ جیڑہ، دہکان و دریا وردانی جاک و پریات، نودربرانی اڑ و جنجال و آئی سرا سرکار ءِ گامگیج۔ سی پیک گوادر ءِ مہلوک ءِ واستہ چونیں بدلی کاری و دمگ ءِ واستہ چے گیم چینجر ثابت بیت؟ سی پیک سرجمیں بلوچستان ءِ دیمروئی ءِ مانزمان۔ بلوچستان ءَ ہوار سندھ، پنجاب و خیبر پختونخوا ءِ سیاسی، چاگردی و معاشی معاملات بہ باں یا اسلام آباد ءِ بنجاہی سرکار ءِ چست و ایر۔ دود و ربیدگ، زبان ءُ لبزانک ءِ دیمروئی دیگ ءَ وش نیوز ءِ کرد۔ جان سلامتی، سائنسدانانی نوکیں پٹ و پول، بدل بوانیں موسم ءِ رنگ و داب، لیب و گوازی ءِ ہال و وشکامی ءِ دنیا ءِ نوکیں تامر و ازمکارانی دزگٹی۔ ڈالر یا اسٹاک ایکسچینج ءِ جنجال، بیپاری چست ءُ ایرانی سرا انت مئے نگاہ۔ دنیا ءِ کنڈ کنڈا چے بوہگا انت، ما ہمک گپا ایر کنیں شمئے دیما۔ مئے ہمک ہال راستی ءَ گوں ہمگرنچ۔ بچاریت مئے وتی بلوچی چینل وش نیوز ءَ۔ جوڑ بوتگ بلوچ و بلوچستان ءِ مھکمیں توار۔ ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں۔ ثناء بلوچ صاحب گپ ءُ تران کنگا بلوچستان ءِ ڈیولپمنٹ ءِ حوالہ، ترقیاتی کارانی حوالہ و دومی نیمگا چونکہ بلوچستان اپوزیشن جماعتانی نیمگا پی ایس ڈی پی کہ استیں، آئی خلاف ءَ پٹیشن دائر کنگ بوتا، چیلنج کنگ بوتا بلوچستان ہائی کورٹ ءَ، چرشی ءَ پد چیزے منصوبہ دارگ بوتگاں، کیس کہ استیں آ حکومت ءَ سپریم کورٹ ءَ برتا، تو باندا آئی ءِ ہیئرنگ بی سپریم کورٹ ءَ، تو جان صاحب ءَ اے ٹویٹ ہم کتا کہ آ وزیر اعلیٰ حیثیت ءَ پیش بی۔ تو چونکہ چیزے قانونی نکتہانی حوالہ ہم گپ ءُ تران کنیں کہ بلوچستان ءِ ڈیولپمنٹ بجٹ کہ استیں، آیا اپوزیشن ءَ اے رائٹس استیں کہ آئی ءَ چیلنج بکن، اگاں سپریم کورٹ ءِ بلوچستان ہائی کورٹ چیزے منصوبہانی سرا کارا داری یا منصوبہاں کہ استیں معطل کن، تو چریشی ءَ چے نقصانات باں بلوچستان ءِ مہلوک ءِ واسطہ، چونکہ بلوچستان ڈیولپمنٹ ءِ حوالہ پسماندہ ایں۔ گپ ءُ تران برجاہ ایں، مئے ہمراہداری کنگا ایں چیئرمین آصف بلوچ صاحب، سینئر قانون دان، پاکستان نیشنل پارٹی عوامی ءِ مرکزی رہنما ایں، آئی ءَ گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم چیئرمین صاحب۔ وعلیکم السلام۔ سر، تئی باز منتوار ایں تو مئے پروگرام ءَ ہوار ئے۔ سر، ما گپ کنگا چونکہ بلوچستان ءِ ڈیولپمنٹ ءِ حوالہ، تو بلوچستان ءِ ڈیولپمنٹ ءِ حوالہ نہ صرف اپوزیشن جماعتانی بلکہ آ مردم کہ استیں آنی خدشات گوستگیں بازیں وھداں چہ موجود ایں و موجودہ دور حکومت ءِ ڈیولپمنٹ ءِ حوالہ ما گندیں کہ مہلوک ءِ تاثر ہمیش ایں کہ بلوچستان ءَ آ پیمانہ ڈیولپمنٹ بوہگا نہ ایں چونکہ بوہگ لوٹی، چونکہ اے معاملہ بلوچستان ہائی کورٹ ءَ برگ بوتا، چرشی ءَ پد یک فیصلہ یے اتکا، ہمے فیصلہ ءِ خلاف ءَ بلوچستان حکومت ءَ سپریم کورٹ ءَ پٹیشن دائر کتا۔ تو بنیادی طور ءَ بلوچستان ءِ ڈیولپمنٹ یا ترقی ءِ حوالہ کہ استیں، شما چے سرپد بے کہ حکومت ءَ یا اپوزیشن ءَ عدالت ءَ روگ لوٹی؟ بچار سر، اولی گپ ایش کہ بلوچ جام صاحب ءِ چاہے دعوی بہ بی یا بلوچستان حکومت ءِ ڈیولپمنٹ ءِ کانسپٹ بہ بی، ما تو بنیادی طور ءَ محسوس کنگ ءَ آں کہ بلوچستان ءَ چوشیں کمزوریں گورنمنٹ ایشی ءَ چہ پیش کدی ہم نیاتہ، چونکہ جام صاحب ءُ ہائی کیبنٹ ءِ معاملات چلگ ءَ آں۔ اگر جام صاحب دعوے داریں کہ بلوچستان ءَ ما تبدیل کنگ ءَ آں، اسٹرکچر تبدیل بی، ما محسوس بلوچستان ءِ مخلوق ءَ کنی کشگ ءِ پروگرام ایں۔ آئی رندا بلوچستان ءِ یک نوکیں اسٹرکچر ڈیولپ ممکن ہے بیت۔ درائیں سیگمنٹ شمی دیما ہاں، ایجوکیشن شمی دیما ہے، ہیلتھ شمی دیما ہے، سوشل ویلفیئر شمی دیما ہے، کنسٹرکشن ءِ معاملہ شمی دیما ہاں، روڈ اسٹرکچرنگ شمی دیما ہے، اور آئی علاوہ کسے law and order situation, security issues, نوک صورتحال ڈیولپ ہوا گئے، ما محسوس کنگ ءَ کہ جام صاحب ءَ ڈسکوالیفائی بایدے کنگ بہ بی، آئی وجہ ایش کہ مطلب سہیں وزیر اعلیٰ آئی خاندان ءِ تہا اتکگاں، بلے ہر دوہیں کہ مطلب آئی والد صاحب یا آئی پیرک بوتگاں، بلے ایشانی گورنمنٹ ہم چون ناکام نہ بوتگاں، چونکہ مرچی جام صاحب ءِ گورنمنٹ آئی علاوہ کسے شما بچارے کہ اگر ما ڈیولپمنٹ ءِ کانسپٹ ءَ گپ جناں، گڑا ہودا اے چیز چارگ انتہائی زیادہ ضروری ہے کہ ہے ٹائما مخلوق ءِ قیمت ءِ خرید چے پوزیشن ہے اور مخلوق ءِ پیکیجز چنکساں۔ اے گورنمنٹ ءَ یک مردمے ءَ را ہم جاب نہ رستہ، بلکہ مردماناں باقاعدہ ڈیموٹ کنگ بوتہ، وتی پوزیشن ءِ سرا مردماناں کنگ بوتہ۔ ما اے ٹائما گوشاں کہ 300، 350 انجینئر ہم اے ٹائما کسے کشگ بوتگاں۔ آئی علاوہ کسے مہنگائی وتی عروج ءِ سرا رستہ، مرچی پیٹرول ءِ قیمت بچارے، آرٹ ءِ قیمت بچارے، قیمت بچارے، بقیہ ہما کموڈیٹیز کہ روزمرہ استعمال ءَ بیاں۔ مئے خیال ءَ یا جام صاحب ءَ گوں سلیمانی کیپے ہستیں کہ ہائی بابت ءَ جام صاحب گوشی، یا پدا کہ ہستیں کن فیکون ءِ کانسپٹ ہستیں کہ وہ جا ہو گیا بلوچستان تو ما گوستگیں ٹائم ءَ چہ بدتر حالت ءَ گندگ ءَ ایں اور اگر بلوچستان ہائی کورٹ ءَ یک فیصلہ کرتہ، آ فیصلہ باقاعدہ کہ ہستیں وتی اہمیت و حیثیت ءَ داری، نہ صرف جوڈیشری بلکہ ایگزیکٹو اور درائے پبلک، اپوزیشن، سول سوسائٹی درست محسوس کنگ ءَ ہاں کہ بلوچستان ءِ پوزیشن مزید بدتر بوگ ءَ ایں۔ لہذا ما تو محسوس کنگ ءَ نہ آں کہ جام صاحب ڈیزائن کرت کن چیزے یا کہ است دیما ڈیولپ کرت کن، 2.5 سال آئی گوستہ، آئی اے ٹائم تک انیشیٹیو نیستاں۔ تو جام صاحب ءَ گوں بیسیکلی کانسپٹ نیست۔ ہاں، جام صاحب یک چیزے ءِ سرا ایکسپرٹ ضرور بوت کن، مطلب جنگلات منسٹری اگر جام صاحب ءَ گوں بی ممکن ہے ہائر کن یا کہ استیں ٹرانسپورٹ ڈپارٹمنٹ آئی گوں بہ بی، چیا کہ جام صاحب مطلب ریلیز، کار ریلی، موٹر بائیک ریلی اور جیپ ریلی، مختلف قسم ریلی آنی تہا ایکسپرٹ استیں۔ بلے سیاست دیگر چیزے اور سیاسی معاملات اور ڈیولپمنٹ، مخلوق ءِ چارگ، مہنگائی، تعلیمی نظام، بے روزگاری، اے درا چیز ایڈریس کنگ منی خیال ءَ جام صاحب ءِ وس ءَ نہ ایں۔ باید اے جام صاحب کہ استیں پڑھا لکھائیں مردمے، وت محسوس بکن اے چیزانا اور جام صاحب ہما کارا بکن کہ ہما کارا ہائی ایکسپرٹی استیں اور ہما کارا کرت کن۔ بلوچستان باز بلائیں ذمہ داری اور بلوچستان ہے ٹائما کہ استیں یک انتہائی سینسٹیو پوائنٹ ہے۔ اگر in terms of international politics شما محسوس کنے اور ہائی علاوہ ریجنل پالیٹکس ءِ آماجگاہ و بلوچستان ہے، بلوچستان ءِ تہا بازیں انٹرنیشنل قوتانی انٹرسٹ اے ٹائما موجود استاں۔ ادا کہ استیں درائیں صورتحال ڈس انٹیگریٹڈ ہے۔ اے ٹائما منی خیال تو ایش ایں کہ جام صاحب ءِ وس ءِ گپے نہ ایں۔ بہرحال جام صاحب یک لمیٹڈ کمپنی ءِ وڑا ایں کہ ہائی 10% آئی اختیار استاں، بلے 90% آئی اختیار ہچ نیستاں، نہ فنڈ استیں، نہ اختیارات استاں۔ جام صاحب ءَ را اے ٹائما تک وتی اسٹیٹمنٹ ءِ سرا ہم اختیار نہ ایں کہ آ وتی اسٹیٹمنٹ جاری بکن، یا جام صاحب ءَ را انکس ہم اختیار نیستیں کہ آ وداؤٹ کنسلٹیشن یک ڈائریکشن بداں۔ تو ما تو محسوس کنگ ءَ کہ جام صاحب ءِ گورنمنٹ انتہائی ناکام ہے۔ بہرحال اپوزیشن ءِ وتی اسٹینس ایں، تو مئی تو اوپینین ایش ایں سر۔ چیئرمین صاحب، دومی نیمگا چونکہ تو جام صاحب ءِ ایکسپرٹیز آنی حوالہ گپ و تران کنگ ءَ ات، بلے اے وھدا چیزے اہمیں منسٹری کہ استاں، چونکہ پلاننگ اینڈ ڈیولپمنٹ ایں یا ہیلتھ ایں، تو ایشانی، پلاننگ اینڈ ڈیولپمنٹ ءِ بلوچستان ترقی حوالہ باز مزنیں کردار یا صحت کہ استیں باز پشتا شتا یا باز ما گندیں کہ اے محکمہ نہ صرف وتی کارکردگی ءَ خرابیں وڑے پیش دارگ ءَ انت، بلکہ صحت ءِ معاملات باز خراب انت۔ اے محکمہ کہ استیں، شما سرپد بے، چے سرپد بے کہ جام صاحب کہ استیں، ایشانی منسٹری ءَ نداری، ایشانی پورٹ فولیو جام صاحب ءِ گورا انت یا انچو غیر فعال انت، تو ایشی ہمے وجہ نہ انت کہ بلوچستان پشتا روان انت؟ سر، جام صاحب اولی و پیش کہ انتہائی دنیا ملک میں دومی گپ ایش انت کہ جام صاحب کانفیڈنٹ ڈیسیژن میکنگ اتھارٹی نہ انت۔ سیمی گپ ایش انت کہ جام صاحب نہ انت۔ اور چارمی گپ ایش انت کہ جام صاحب ءَ وتی ہلاف دگہ کس مادم نیست انت۔ یعنی فرض کن یک ڈپارٹمنٹ چلائینگی، پی اینڈ ڈی باز بلاہیں ڈپارٹمنٹ ہے، ہر کسے گو جاہ اے کوالٹی نیست کہ ڈیولپمنٹ حالت بکاں اور ہیلتھ ڈپارٹمنٹ مئی وجہ ما بلوچستان ڈپارٹمنٹ ما کیا ریسٹ آف بلوچستان گپ نہ کناں کہ پوزیشن است۔ ما کہاں کوئٹہ کیپٹل ءِ، کوئٹہ ہاسپٹل ءِ پوزیشن ءَ چارا، سول ہاسپٹل ءِ پوزیشن ایش کہ اودا ڈاکٹر نہ ملدی، بولان میڈیکل کالج ءِ پوزیشن، کمپلیکس ءِ پوزیشن ایش کہ اودا ڈاکٹر اویلیبل نیست۔ یعنی پرائیویٹ ہاسپٹلز آنی سرا ڈیپینڈنسی ہیں درست مخلوق اور انکر لائف اسٹاف گوں کہ ڈاکٹرز آنی اٹینڈنس انشور کا میڈیکل کرپشن شمی یا سنگت دو چیز دیما تک مرچی ہم کرپٹ پریکٹسز ہستی کہ اے اختیار ہم نہیں کہ چلڈرن ہاسپٹل بوکا کے چینج بکا۔ تو بقیہ مطلب اگر کام ہے نا، ہم صاحب ایک کیبنٹ اے وڑے مردم ہم کہ وقت داشت ہیں چیزا، اے ٹیکنیکل، پروفیشنل اینڈ اکیڈمک مردمانی ضرورت ہیں ایشی تہا۔ تو جام کہتے ہیں، سہیں فیلڈ آنے اے ڈپارٹمنٹ جام صاحب آرا ایکسپرٹیز گوں ٹرانسپورٹ سیکٹر کانسپٹ ءَ دیگ بہ بی یا وتا ایجوکیشن کنسرن ہم صاحب یونیورسٹی کنٹریبیوشن آ کہ استیں گوستگیں چیف منسٹر یا گوستگیں ہرچی کہ کیبنٹ آتگ ایشانی معاملات یا کامیاب شت کنت۔ ہم کہ ڈراپ بوگ ہم پدا تئی نیمگا کائیں، مڑاہدار چاروکاں، چیئرمین صاحب نیمگا گپ تران کن، چونکہ ہمے ایشو اس طرح گپ تران کنگائیں، تو آئی ءَ پدا ما ڈائل کنیں، کوشش کنیں کہ آئی ءِ آواز کمے باز مئے کرا صحیح سر بہ بی، چونکہ بلوچستان ءِ ڈیولپمنٹ ءِ حوالہ تو ما اے ہم سوال ءَ کنیں چیئرمین صاحب ءَ کہ بلوچستان ءِ ڈیولپمنٹ ءِ حوالہ اگاں اپوزیشن ءِ خدشات بوتگاں، بلوچستان ہائی کورٹ ءِ فیصلہ ءِ خلاف ءَ بلوچستان حکومت کہ استیں سپریم کورٹ ءَ روگا انت، تو سپریم کورٹ ءَ اگاں بلوٹی جام صاحب ءَ استفسار بکن کہ بلوچستان ءِ ڈیولپمنٹ ءِ بجٹ کجا کجا خرچ کنگ بوتا، تو اے حوالہ کہ استیں جام صاحب ءَ چے مشکلات باں، چونکہ ماضی ءَ ہم ما دیستہ کہ بازیں حوالہ حکومت وتی بلوچستان ہائی کورٹ ءَ پیش بوتا تو بازیں معاملات کہ استیں آنی کرا نیتکگاں۔ چیئرمین صاحب، آواز پیداک ہے سر؟ جی، آواز پیداک۔ سر، ما اگاں چونکہ بلوچستان ہائی کورٹ ءِ فیصلہ ءِ خلاف ءَ وھدے کہ جام صاحب یا بلوچستان حکومت سپریم کورٹ ءَ شتا، چونکہ بلوچستان ہائی کورٹ موجودہ حکومت ءَ مطمئن کت نہ کتا، تو ظاہر ہے سپریم کورٹ ہم 2.5 سال ءِ کارکردگی ءِ بابت ءَ یا جست کاں یا گوستگیں دو پی ایس ڈی پی کہ استیں کجام کجام منصوبہ کجا خرچ کنگ بوتگاں، اپوزیشن ءِ نیمگا ہم وکیل پیش باں یا اپوزیشن رہنما پیش باں۔ تو آیا ہمے صورتحال نہ بی کہ بلوچستان ہائی کورٹ ءَ بوتا، ہمے وڑیں چیلنجز کہ استاں، آئی ءَ فیس کنگ نہ کپی بلوچستان حکومت ءَ سپریم کورٹ ءَ، چونکہ یک قانونی معاملہ، شما ایشی ءَ چہ پیم چارے؟ بچار سر، سپریم کورٹ ءَ کہ معاملہ ہشت ایشاں چیلنج کرتا، اولی گپ ایش کہ ہائی کورٹ ءَ ہر کجام ڈیسیژن ءَ آتا ہے، ہاں، ڈیسیژن کہ استیں چیف کورٹ ءَ گیا، تو آسان معاملہ نہ کہ سپریم کورٹ آئی ءَ کہ استیں سیٹ اسائیڈ کا۔ دومی گپ ایش کہ بیسیکلی اگر ما لیگل ایمبٹ ءَ رویں تو سپریم کورٹ یک چیز ءَ چارگ لوٹی کہ پریکٹیکل پرفارمنس چے ہے؟ پریکٹیکل پرفارمنس ءَ ادا زیرو ہے، بقیہ ہر چی کہ جام صاحب ءِ طریقہ کار یا حکمت عملی ہے، ہاں، نان الیکٹڈ مردمانی ذریعہ ہے، ہما مردم کہ الیکٹڈ ہونے ہیں، ہائی منظور نظر افراد یا کہ پیدا کردیں سردار نوکیں چونکہ کانسیپٹ ہستیں، نوکیں پیدا کردیں میر معتبراں ہمیشانی ذریعہ مختلف جاگہاں کم و باز کہ است پینیٹریشن کنگ ءَ، بلے اہمیں سوال ایش انت کہ پریکٹیکل پرفارمنس ہائی بالکل زیرو نہ، مائنس ءِ توکا شتہ۔ نوں مائنس ءِ توکا یک پریکٹیکل پرفارمنس ءِ روگ ءَ ہائی رندا سپریم کورٹ بلائیں ادارہ ءِ آسانیں چون کارے نہ انت کہ مطلب فوری طور ءَ سیٹسفائی بہ بی یا کسے سیٹسفائی کرت بکا۔ و پدا جام صاحب ءِ پینل ءِ سرا چوشیں مردم ہم نیستاں کہ آ پرفارمنس ءَ پیش بداراں۔ چیا کہ نوں کورٹ ءِ تہا معاملات چون نہ انت کہ پریزمپشن یا ازمپشن ءِ توکا باں کہ جی فلان جاگہ ءَ چوشیں صورتحال یا کانسیپٹ ہستیں یا کسے انیشل کار شروع بوتگ، آ لوٹی کہ 2.5 سال ءِ دورانی ءَ تک چہ قسم ءِ کار بوتگاں اور پریکٹیکل رزلٹ چے۔ بلے اے ٹائم ءَ کسے گورنمنٹ آف بلوچستان ءَ گوں یک ڈپارٹمنٹ ءَ ہم پریکٹیکل رزلٹ اویلیبل نیست انت۔ اور نہ کہ استیں ڈیولپمنٹ استیں، نہ کیپیسٹی بلڈنگ بوتہ، نہ بلوچستان گورنمنٹ کہ استیں چوشیں حیثیت اے ٹائم ءَ داری، چیا کہ بلوچستان گورنمنٹ وزیر اعلیٰ ءِ دستا نہ انت۔ انچو کہ ما پیشا گوشتگاں کہ بلوچستان از اے سیپریٹ ٹیریٹری، آئی سٹیٹس بالکل ڈفرنٹ ہے، ہمے وڑ ہمیشی وزیر اعلیٰ سٹیٹس ڈفرنٹ ہے۔ لہذا ادا ہرچی کہ نوکیں پالیسی کہ ہا کہ استے آئی ایکسپیرینس بلوچستان ءِ سرا کنگ بی۔ بہرحال اپوزیشن ءِ ہرچی کہ اے ٹائم ءَ تک کنٹریبیوشن استے، ما گوشاں کہ ہر ریئل پولیٹیشنز آں اور واقعی سیاسی جماعتاں کہ محسوس کنگا ایں اور پبلک مرچی محسوس کنگا ایں سر، پولیٹیکل پارٹیز آنی علاوہ سول سوسائٹی محسوس کنگا ایں۔ آئی علاوہ کہ استے ہر مردم کہ ہائی گوں سیاست ءَ تعلق نہ بوتا، ہائی گوں سماج ءَ چوں بلائیں کنٹریبیوشن نہ بوتا، بلے ہاں محسوس کنگا ایں کہ اے گورنمنٹ ناکام روگا ایں۔ تو مطلب ما محسوس کناں کہ سپریم کورٹ و ملک ءِ درستاں چہ اہم ترین اور بالائے ادارہ ءَ آ چشیں فیصلہ ہاں نہ رو کہ جام صاحب ود پور پرفارمنس جام ءِ گورنمنٹ ءَ کہ استے آئی اپریشیٹ بکاں اور کہ استے آرڈر سیٹسفائی، من انشاءاللہ مشکل کارے۔ بہرحال ما امید دارگا نہ آں کہ جام صاحب کہ استے اپریشیبل پرفارمنس ءَ گوں سپریم کورٹ ءِ نیمگ ءَ چہ کیت۔ اگاں چیئرمین صاحب، اگاں فرض کن سپریم کورٹ کہ استیں آئی ءِ 2.5 سال ءِ کارکردگی ءَ بلوٹی یا جام صاحب کہ استیں آئی ءَ آ وڑا ایکسپلین کت مکاں یا کارکردگی ءَ سپریم کورٹ مطمئن مہ بی یا بلوچستان ءِ پی ایس ڈی پی حوال خلاف ءَ فیصلہ برو، گڑا چی بی؟ بچار سر، اولی گپ ایش انت کہ جام صاحب ءِ گورنمنٹ ما ہمے امید دارگا ایں زیادہ دیرا تک نہ چلی۔ اگر جام صاحب ءِ گورنمنٹ بچلی ہے، پی ایس ڈی پی ءِ کہ بنیادی ایشو ہے، تو فرض کن، مطلب، اپوزیشن چے اعتراض کنگ ءَ؟ اپوزیشن ءِ بنیادی اعتراض ایش انت کہ جام صاحب ہر کجام اسٹائل ءَ کہ استیں الیکٹڈ نمائندگان آناں اہمیت دیگ بوگ ءَ۔ جام صاحب اولی گپ ایش کہ اپوزیشن ءَ حساب ءَ کنسیڈر کنگ ءَ نہ۔ دومی گپ ایش کہ جام صاحب ہمے فنڈ آناں نان الیکٹڈ ممبرز کہ ہا کوئٹہ ءِ توکا ہاں، مستونگ ءَ، قلات ءَ، نوشکی ءَ، خضدار ءَ، قلعہ سیف اللہ، ہرنائی، ژوب یا مکران ءِ تہا نان الیکٹڈ ممبرزانی دست ءَ ہاں درستیں چیز۔ نوں نان الیکٹڈ ممبر ءِ اگر دست ءَ یک چیزے بہ بی، بقیہ وتی ہرچی کہ کیبنٹ ءِ مردم، کیبنٹ ہائی ٹوٹل کرپٹ پریکٹسز آنی توکا ءَ، بلے جام صاحب ءِ نیمگ ءَ ہما اردو اوشن چراغ تلے اندھیرا کہ جام صاحب ءَ را وت محسوس بوگ ءَ نہ کہ کئے مردم کجام۔ نصیب اللہ مری ءَ جام صاحب ءَ چے ءِ سرا کشتہ، کرپشن ءِ سرا کشتہ۔ او بقیہ ہائی کسے منظور نظر افراد جام صاحب ءِ وتی پرسنٹیج شامل آں۔ تو ما محسوس کناں کہ اے پی ایس ڈی پی ءَ جام صاحب بیسیکلی نااہلی ءِ بنیاد ءَ ضائع کنگ ءَ۔ ہمے پی ایس ڈی پی ہرچی کہ موجود ءَ استیں، ما ایشی توکا اضافہ ءِ کسے انہانسمنٹ ءِ لوٹگ ءَ نہ۔ ہمے اگر پبلک ءِ سرا خرچ کنگ بہ بیت، پبلک ءَ را پدا ہو کم باز پرسنٹیج ءَ را فائدہ رسی، بلے چوشیں ہم صورتحال نیست کہ جام صاحب کرد بکناں۔ اور ما محسوس کناں کہ مشکلات باز آں جام صاحب ءِ واسطہ۔ بہرحال بہترین طریقہ کار ہمیش ایں کہ جام صاحب بازیں چیزانا ذمہ داران حیثیت ءَ وت محسوس بکاں اور سرنڈر کر بازیں چیزانا کہ ہائی گوں حکومت چلائینگ نہ بی اور نہ کہ استے آ اہل حکومت چلائینگ ءِ واسطہ۔ 2.5 سال باز بلائیں ٹائم پیریڈ ہے سر۔ 2.5 سال ءَ کہ استے انٹرنیشنل پالیٹکس چینج بی، 2.5 سال ءَ بلوچستان ءِ حالات چینج نہ بوتگاں، غریب ءِ حالات چینج نہ بوتگاں، سول سوسائٹی ءِ حالات چینج نہ بوتگاں، اور مخلوق ءِ تعلیمی معاملات چینج نہ بوتگاں، اور جام صاحب کہ استیں پدا وتی پرفارمنس ءِ گپ جن، ڈیولپمنٹ ءِ گپ جن، ما حیران ایں۔ ممکن ہے بلوچستان ءَ چہ کم و برزا یک دگہ زمینے استیں کہ اودا جام صاحب ءِ اقتدار ہے اور جام صاحب کہ استیں آئی ءَ را چو جنت الفردوس ءِ وڑا محسوس کنگ ءَ ہے، بلے بلوچستان ہما کونے پوزیشن ءَ چہ بدتر انت۔ ٹھیک ہے۔ باز باز منت وار چیئرمین صاحب، تو اتکگ ءُ مراگش ءَ ہوار بوتے۔ مراگش داروکاں چیئرمین آصف بلوچ صاحب، سینئر رہنما پاکستان نیشنل پارٹی عوامی گپ تران کنگا۔ بریک زوری، پدا شما نیمگ کائیں گیشیں گپ تران کنیں۔ ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ ما شمارا پیش داریں وش نیوز ءَ گوں نوکیں دروشمے ءَ۔ ما سر کنیں بلوچستان ءِ نوکتریں ہالاں، اھوالانی سرا، سیاسی، چاگردی و مہلوک ءِ جاگیرانی بحث و تران ءِ سرا تبصرہ و تجزیہ۔ بریکنگ نیوز بہ باں یا ہمک روچی ہال، لس مہلوک ءِ جیڑہ، دہکان و دریا وردانی جاک و پریات، نودربرانی اڑ و جنجال و آئی سرا سرکار ءِ گامگیج۔ سی پیک گوادر ءِ مہلوک ءِ واستہ چونیں بدلی کاری و دمگ ءِ واستہ چے گیم چینجر ثابت بیت؟ سی پیک سرجمیں بلوچستان ءِ دیمروئی ءِ مانزمان۔ بلوچستان ءَ ہوار سندھ، پنجاب ءُ خیبر پختونخوا ءِ سیاسی، چاگردی ءُ معاشی معاملات بہ باں یا اسلام آباد ءِ بنجاہی سرکار ءِ چست ءُ ایر۔ دود ءُ ربیدگ، زبان ءُ لبزانک ءِ دیمروئی دیگ ءَ وش نیوز ءِ کرد۔ جان سلامتی، سائنسدانانی نوکیں پٹ ءُ پول، بدل بوانیں موسم ءِ رنگ ءُ داب، لیب ءُ گوازی ءِ ہال ءُ وشکامی ءِ دنیا، نوکیں تامر ءُ ازمکارانی دزگٹی۔ ڈالر یا اسٹاک ایکسچینج ءِ جنجال، بیپاری چست ءُ ایرانی سرا انت مئے نگاہ۔ دنیا ءِ کنڈ کنڈا چے بوہگا انت، ما ہمک گپا ایر کنیں شمئے دیما۔ مئے ہمک ہال راستی ءَ گوں ہمگرنچ۔ بچاریت مئے وتی بلوچی چینل وش نیوز ءَ۔ جوڑ بوتگ بلوچ ءُ بلوچستان ءِ محکمیں توار۔ بڑھوتری کے اہم مراحل پر ترقی پسند کاشتکاروں کی بااعتماد اور پہلی ترجیح۔ سونا یوریا کا ہر دانہ فصل کو رکھے سرسبز اور توانا۔ ہر مرحلے پہ کسان کا ساتھ نبھائے سونا یوریا۔ ہے مراگش کمک کتا۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ فصل کی بڑھوتری کے اہم مراحل پر ترقی پسند کاشتکاروں کی بااعتماد اور پہلی ترجیح۔ سونا یوریا کا ہر دانہ فصل کو رکھے سرسبز اور توانا۔ ہر مرحلے پہ کسان کا ساتھ نبھائے سونا یوریا۔ ہے مراگش کمک کتا۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ نواب اکبر خان بگٹی 12 جولائی 1927 ءَ بارکھان ءَ ودی بوتگ۔ آئی ءِ کماش ءِ نام نواب مہراب خان بوتگ۔ نواب اکبر خان ءَ لاہور ءِ ایچی سن کالج ءَ وتی وانگ در برتگ۔ چریشی ءَ پد آئی ءَ وتی گیشیں وانگ آکسفورڈ یونیورسٹی ءَ در برتگ۔ 1946 ءَ وتی قبیلہ ءِ 19می سردار جوڑ بوتگ۔ 1958 ءَ وزیر مملکت ءِ بستار ءَ بنجاہی کابینہ ءَ ہوار بوتگ۔ 1973 ءَ بلوچستان ءِ گورنر بوتگ۔ 1988 ءَ بلوچستان ءِ صوبائی اسمبلی ءِ باسک گچین بوتگ۔ فروری 1989 ءَ بگر داں اگست 1990 ءَ بلوچستان ءِ سروزیر بوتگ۔ 1993 ءِ لس گچین کاریاں چہ ڈیرہ بگٹی ءَ قومی اسمبلی ءِ باسک گچین بوتگ۔ قومی اسمبلی ءِ دیوان ءَ آئی ءَ اردو زبان ءِ بائیکاٹ کتگ ءُ وتی ماتی زبان بلوچی ءَ گشتانک داتگ۔ 2005 ءَ ڈاکٹر شازیہ خالد واقعہ ءَ پد نواب بگٹی ءَ ریاست ءِ ہلاف ءَ توار چست کت ءُ دیم پہ کوہ ءَ رپت۔ 26 اگست 2006 ءَ کوہلو ءِ دمگ تراتھانی ءَ آئی ءَ شہیدی ءِ جام نوش کت۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ مڑاہداریں چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، چک ءَ پہ تران کنگا ایں بلوچستان ءِ ڈیولپمنٹ ءِ حوالہ، بلوچستان ءِ پی ایس ڈی پی کہ استیں، آ سپریم کورٹ ءَ کیس گوشدارگ بوگ ءِ واستہ روگا ایں۔ نیکسٹ سماعت کہ استیں باندا سپریم کورٹ ءَ، بلے اپوزیشن جماعت کہ استیں 2.5 سال ءَ بلوچستان ءِ حکومت ءِ موجودہ کارکردگی ءِ سرا بلوچستان ءِ ڈیولپمنٹ ءِ حوالہ ءَ مطمئن نہ۔ نواب محمد خان شاہوانی صاحب مئے گوں ہمراہداری کنگا ایں، سابق صوبائی وزیر، نیشنل پارٹی مرکزی رہنما، آئی ءَ ہم گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم نواب صاحب۔ جی، وعلیکم السلام۔ بہت شکریہ نواب صاحب، میرے پروگرام میں شریک ہیں۔ سر، ہم آپ سے بات، وقتاً فوقتاً جو بلوچستان کی جو ڈیولپمنٹ ہے، جو بلوچستان کی ترقی ہے، موجودہ حکومت کی 2.5 سالہ کارکردگی، اس پہ ہم نے بات پہلے بھی کی ہے، پہلے جو ہیں اس موضوع پہ بات ہوتی رہی ہے۔ تو میرا سوال یہ ہے کہ جو موجودہ حکومت ہے، انہوں نے 2.5 سال کا عرصہ جو ہے وہ کراس کیا ہے، 2.5 سال سے زیادہ عرصہ ہو گیا ہے موجودہ حکومت کو، لیکن ہم نے دیکھا کہ جب آپ کی حکومت تھی، ڈاکٹر صاحب نے جب 2.5 سال مکمل کیے، انہوں نے سی ایم شپ چھوڑ دی، تو اس کے بعد ہم نے دیکھا کہ جو 2013 سے 2015 تک تھوڑا بہت تبدیلی آئی، خاص طور پر ڈیولپمنٹ کے حوالے سے کچھ شہر چینج ہوئے، کچھ علاقوں میں روڈ بنے، اسپتال اور اسکول۔ لیکن موجودہ حکومت کے جو 2.5 سال ہیں تو اس میں نہ صرف مستونگ، قلات جو بلکہ دیگر علاقے اور ڈسٹرکٹ اور ڈویژن ہیں، وہاں اپوزیشن جماعتیں بھی بہت زیادہ جو ہیں ان کے تحفظات ہیں۔ عام عوام کو بھی ایک خدشہ ہے کہ موجودہ 2.5 سال میں کچھ نہیں ہوا۔ تو اس کی کیا وجہ ہے کہ پی ایس ڈی پی جو ہے 108 ارب روپے کی ہے 2021 کی، تو اس کے باوجود بلوچستان جو ہے بجائے آگے جانے کے پیچھے چلا گیا ہے؟ جی ہاں، بالکل اس میں کوئی شک نہیں ہے کہ موجودہ اگر اس کو آپ وہ کریں گے، موازنہ کریں گے تو لازمی اس میں فرق محسوس ہوگا، کیونکہ جو بھی اختیار کار چیف منسٹر کے عہدے پر یا کوئی پارٹی اس طرح کے اپنے سوچ، نظریہ اور منشور یا ایسے پالیسی اور پروگرام لے کر آتے ہیں، حکومت ملنے کے بعد پھر وہ اسی پر کام کرتے ہیں، اسی پر پیراہن ہوتے ہیں۔ لیکن ہر کسی کا اپنا اپنا ایک طریقہ کار اور اپنی اپنی اہمیت جن کاموں کو دینا ہے، وہ ان کی پرائرٹی پر، کسی کے پرائرٹی پہ کچھ اور کام ہوتے ہیں ترقیاتی، کچھ کسی کے روڈ ہوتے ہیں، کسی کے اس پر اسکول ہوتے ہیں، یا کسی کے اس میں معاملات اور باقی واٹر سپلائی اور جل ایکشن ڈیم اور معاملات۔ لیکن اس حکومت میں ہمارے مہربان ہیں، قابل احترام ہیں، لازمی اختیار کار ہمارے جو بھی حکومت میں منسٹر بیٹھے ہیں، جذبہ تو ان میں ضرور، چاہتے تو وہ ضرور ہوں گے کہ ان کے دور میں، ان کے علاقوں میں، ان کے حلقوں میں کام ہو۔ لیکن جیسے پچھلے حکومت میں کچھ ایسے معاملات سلسلے ثناء اللہ صاحب کے حکومت میں بھی ایسے ہوئے کہ ڈسٹرکٹوں کو اور ڈویژن ہیڈ کوارٹروں کو انہوں نے کافی پیسے دیے، 20 20 کروڑ دیے، 30 30، 40 40 کروڑ دیے، 50 50 کروڑ دیے۔ ان کو شہر کو خوبصورتی، شہروں کے روڈ، فٹ پاتھ اور ان کی خوبصورتی پر کافی کام ہوا، جو ہم نے دیکھا کافی کام ہوا، اچھا کام ہوا۔ تو ضرورت بھی انہی چیزوں کی ہے بلوچستان میں، لیکن موجودہ دور میں میں نہیں سمجھتا ہوں کہ ان کو کیا معاملات ہیں یا کیا رکاوٹیں ہیں یا کیا ان کے محدود وسائل ہیں یا سلسلہ ہے، کیا کمی بیشی ہے، تو وہ فی الحال کوئی ایسا کوئی کام یا سلسلہ کرنے میں شاید وہ ناکام رہے ہیں، یا وہ کر نہیں سک رہے ہیں، یا وہ کرنا نہیں چاہتے ہیں۔ کیا معاملہ ہے، یہ میری سمجھ میں نہیں آ رہا ہے۔ لیکن بہرحال اپوزیشن کا تو خیر وہ ایک وہ روایتی معاملہ ہوتا ہے، حکومت اور اپوزیشن۔ باقی جیسے ہم مطلب اس ٹائم باہر بیٹھے ہیں عوام میں، اب باہر سے دیکھ رہے ہیں معاملات کو اور سلسلوں کو، تو ہم بالکل اس میں کافی معاملات کو دیکھ رہے ہیں کہ اس طرح کام نہیں ہو رہا ہے۔ وہ کہتے ہیں نا کہ وہ کسی چیز کے کام میں جت جانا، مطلب کسی کام کو کرنا ہے تو بس کرنا ہے۔ مطلب یہ اس طرح لائٹ حکومت چل رہا ہے، ان کی سوچ، ان کے معاملات، ایسے معاملات کو، مسئلوں کو لائٹ لے رہے ہیں۔ تو لہذا وقت بہت مختصر ہوتا ہے، بہت کم ہوتا ہے۔ پی ایس ڈی پی کا جون میں جب پیش ہوتا ہے، بجٹ پیش ہوتا ہے اسمبلی میں، اور اس کے بعد جب اس کے ریلیز ہونے تک یا فائنانس تک جانے تک اور پی اینڈ ڈی اور ان کے سارے پی سی بی، یہ سارے بننے اور سروے کرنے تک ایک تو 3 مہینے رہ جاتے ہیں کام میں۔ تو پھر وہ جون آتا ہے، پھر وہ ان کو وہ کرتے ہیں، سلسلہ کرتے ہیں۔ تو ان کو کام کرنا ہے تو یہ جت جائے کام، پھر کام ہوگا۔ لائٹ لینے میں کام مشکل ہوگی۔ تو لیکن نواب صاحب، ہم یہ بھی دیکھ رہے ہیں کہ جو جب آپ لوگوں کا حکومت ختم ہوا 2018 میں، اس سے پہلے جو ہیں آپ لوگوں کی منسٹری بھی جو ہیں چلی گئی، تو اس دوران جو ڈیولپمنٹ کام ہوئے تھے یا وہ اسکیمات جو آپ لوگوں نے اپنے دور حکومت میں شروع کیے تھے، وہ جو اسکیمات کمپلیٹ نہیں ہوئے، تو کیا موجودہ حکومت نے اس کو کمپلیٹ کروایا، یا بہت سارے اسکیمات آپ لوگوں کے حلقے میں ایسے بھی ہیں جو ابھی بھی نامکمل ہیں، وہاں جو ہیں پیسے ضائع ہو گئے ہیں؟ جی ہاں، بالکل، اس میں کوئی شک نہیں۔ بہت بہتر آپ نے سوال کیا کہ تقریباً ڈسٹرکٹوں میں ہمارے دور میں جو ہمارے ساتھی تھے، چاہے ہمارے پشتون بیلٹ کے، چاہے ہمارے بلوچ بیلٹ کے، ہمارے ساتھی، قریبی ساتھیوں میں سمجھے ہمارے مجیب محمد سمیع تھا، واشک ان کا تھا، میرا علاقہ مستونگ، اور کافی جیسی مطلب باقی علاقوں کے ایسے لوگ تھے جن کے دیرینہ مسائل تھے اپنے اپنے حلقوں میں۔ جیسے میرے حلقے میں میرا جو مستونگ سے لے کر قلات بارڈر تک جو کراچی روڈ ہے، یہاں ہمارا علاقہ ہے کھڈکوچہ، یہ تقریباً 40 کلومیٹر کے حدود ہے۔ تو یہاں پر اسی وقت سے ایک ہائی اسکول تھا۔ وہ تو ٹھیک ہے، ہم نے ایک دو ہائی اسکول بڑھا دیے اس میں، لیکن اس مین ہائی اسکول کو ہم نے 4 سال کوشش کیا کہ اس کو انٹر کا درجہ دیا جائے اور وہاں پر ایک ہاسپٹل بی ایچ you کا قیام ہو جائے کہ روڈ ایکسیڈنٹ معاملات بھی ہوتے رہتے ہیں کہ وہ پھر مستونگ تک پہنچتے پہنچتے، کوئٹہ تک پہنچتے پہنچتے۔ تو ہمارے دور میں وہ آخر میں جب وہ پی ایچ ڈی پی میں ڈال دیا گیا، تو ہماری حکومت کے بعد جب یہ سلسلہ عدم اعتماد کا ہوا تو بعد میں وہ نکال دیا گیا۔ تو بہرحال یہ ایسے چیزیں تھے جو انفرادی نہیں تھے، چاہے ہیلتھ کا ہو، چاہے ہمارے کوئی روڈز ہو، چاہے ہمارے ایجوکیشن، بالخصوص ایجوکیشن کا۔ ابھی ایجوکیشن میں لوگ میٹرک کے بعد وہ بیچارے بہت سے ایسے لوگ ہیں جو چھوڑ دیتے ہیں اپنے بزگری میں۔ ابھی وہ انٹر تک ہوتا تو ہمارا بہت بڑا مسئلہ۔ لیکن افسوس کہ ہمارے حکومت کے بعد آنے والے دوستوں نے ان کو، اس تمام چیزوں کو جو ہم لوگوں نے کلیوں کو واٹر سپلائی دیے تھے، جو کلیوں کو ہم نے وہ چیزیں دیے تھے، وہ سارے نکال کے وہ اپنے مرضی کے لوگوں کو دے دیا، پھر کسی اور چیز میں کنورٹ کر دیا ان کو، کسی کو کیا کر دیا، کسی کو کیا۔ تو اس طرح مطلب یہ فرق ہمیں دیکھنے میں ضرور ملا ہے۔ لیکن جو نواب صاحب، جو موجودہ اپوزیشن ہے، ان کو بھی پی ایچ ڈی پی پہ بہت زیادہ تحفظات تھے، انہوں نے ان کو ہائی کورٹ میں چیلنج کیا، ہائی کورٹ نے جو ہیں کچھ منصوبے تھے ان کو روک لیا۔ تو اب حکومت بلوچستان نے ان کو، یہ معاملہ جو ہے بلوچستان ہائی کورٹ کا جو فیصلہ ہے اس کے خلاف سپریم کورٹ میں گیا ہے، تو کیا یہ درست فیصلہ تھا اپوزیشن کا؟ اس پہ صحیح کیا بلوچستان ہائی کورٹ گئے، کیونکہ وہ منصوبے ایسے تھے جس سے بہت سارے حلقے جو نظر انداز تھے یا ایسے منصوبوں پیسے رکھے گئے تھے، صرف پیسوں کا ضیاع تھا، وقت کا جو ہے ضیاع تھا، اس میں کوئی خاص پیش رفت ڈیولپمنٹ کے حوالے سے نہیں ہو رہی تھی۔ جی ہاں، یہ بہت اہم مسئلہ ہے جو ہمارے دور میں بھی ہوا تھا۔ ہم کرائٹیریا بھی دیا جاتا تھا جب بجٹ پیش ہوتا تھا کہ انفرادی جو ہے چیزیں ہیں کسی کے لیے انفرادی دینا نہیں ہے، اجتماعی جو کام ہے وہ کسی کلی کو واٹر سپلائی دینا ٹھیک ہے، کسی ایک زمیندار کو، ایک آدمی شخص کو دینا ہے تو وہ غلط ہے، نہیں دے سکتے۔ روڈ کسی کلی کے لیے ہے تو ٹھیک ہے، کسی ایک گھر کے لیے ہے تو وہ ٹھیک نہیں ہے۔ یہ تو ہم بھی کہتے ہیں بالکل ٹھیک نہیں ہے۔ لیکن ہمارے بلوچستان میں، سارے بلوچستان میں اگر آپ دیکھیں گے تو ٹھیک ہے، بالکل ہونا چاہیے، ہر جگہ کام ہونا چاہیے، پسماندہ جگہ پر کام ہونا چاہیے، لیکن تھوڑا فرق ہونا چاہیے۔ اگر ایک حلقے میں، ایک علاقے میں، مطلب اگر آپ نے 4 ارب خرچ کر دیے یا 5 ارب خرچ کر دیے، تو 1-2 ارب کم کر کے دوسرے حلقے میں تھوڑا سا 2-3 ارب کا کم از کم پیکج صوبائی پی ایچ ڈی پی سے یا ہماری وفاقی پی ایچ ڈی پی سے ان کو بیلنس، لیکن یہاں پر بیلنس نہیں ہو رہا معاملہ۔ ایک حلقے میں صرف اس ایم پی اے کا اپنا ایک جتنا بھی اس کا فنڈ ہوگا، 10-12 کروڑ ہے جتنا ہے، اتنا ہے، اور چند حلقوں میں ہمارے وزیر اعلیٰ صاحب ہمارے اتنے مہربان ہیں کہ ان کو اربوں کے حوالے حساب سے ان کو، تو اس طرح احساسِ محرومی بھی ہوگا لازمی۔ حزب اختلاف کا مطلب یہ نہیں ہے کہ حزب اختلاف بھی تو ووٹ لے کر جیت کر آئے ہیں، عوام کے نمائندے ہیں۔ ابھی ان کے دور میں اگر ان کے ساتھ آپ اس طرح کا برتاؤ کریں گے تو پھر لازمی وہ تو جائیں گے ہائی کورٹ میں۔ ابھی مجھے معلوم نہیں ہے کہ وہ کن کن چیزوں کو پوائنٹ آؤٹ کیا ہے انہوں نے اپنے اس میں کہ انہوں نے بند کیا ہے، لیکن یہ ہے کہ اجتماعی کاموں کے حوالے سے ہے تو یہ بہتر ہے، بالکل ٹھیک ہے۔ اجتماعی کام ہو اور ہر حلقے میں کام ہو، بیلنس کام ہونا چاہیے۔ ٹھیک ہے، نواب صاحب، بہت بہت شکریہ، آپ ٹائم نکالا، پروگرام میں شریک رہے۔ مئے چاروکاں نواب ہمت خان شاہوانی صاحب، سابق صوبائی وزیر، نیشنل پارٹی مرکزی رہنما، گپ ءُ تران کنگا اتیں بلوچستان ءِ ڈیولپمنٹ ءِ حوالہ، بلوچستان ءِ یکساں بنیاد ءَ ترقی ءِ گپ ءَ موجودہ حکومت ءِ جام صاحب جاں، بلے بلوچستان ءِ ڈیولپمنٹ کہ استیں، اپوزیشن ءِ گوشگ انت نہ صرف حکومتی حلقاں بلکیں اپوزیشن حلقاں ہم نہ بوگا ایں۔ یکساں بنیاد ءَ ترقی ءِ گپ کہ استیں چوڑا راست نہ ایں۔ اگاں یکساں بنیاد ترقی بوتیں تو بحیثیت اپوزیشن ما بلوچستان ہائی کورٹ ءَ پی ایس ڈی پی ءِ خلاف ءَ پٹیشن دائر نہ کتگ ءُ پٹیشن کہ استیں بلوچستان ہائی کورٹ ءَ بلوچستان حکومت ءِ خلاف ءَ داتا، بازیں منصوبہ کہ استاں آ بلوچستان ہائی کورٹ ءَ داشتگ ءُ چرشی ءَ پد اے فیصلہ ءِ خلاف ءَ بلوچستان حکومت ءَ سپریم کورٹ ءَ شتہ، سپریم کورٹ ءَ کہ استیں باندا ایشی ءِ ہیئرنگ بیت۔ تو دومی نیمگ ءَ جام صاحب ءِ گوشگ ایں کہ آ وتی 2.5 سال ءِ کارکردگی ءَ جوانیں وڑے ءَ سپریم کورٹ ءِ دیما پیش کن، بلے اپوزیشن ءِ گوشگ ایں کہ 2.5 سال ءِ دوران ءَ چے موجودہ حکومت ءَ کتہ، بلوچستان ءِ ڈیولپمنٹ بجٹ کہ استیں کجا خرچ کنگ بوتہ، ایشی ءِ کرا ہچ چوشیں جوازے نے کہ آ ایشی ءَ حکومت سپریم کورٹ ءِ دیما پیش بکن، سپریم کورٹ ءَ مطمئن کت بکن۔ گوں ہمے دانکاں مراگش ءِ دو پاس ہلاس بوت، من الطاف بلوچ ءَ را واب دی، اللہ باہوٹ۔ ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ شہتوت کے درخت فوٹوسنتھیسس کے ذریعے پوری توانائی حاصل کرتے ہیں۔ صرف شہتوت کے پتوں میں پروٹین کی 2000 سے زائد اقسام پائی جاتی ہیں۔ شہتوت کے درخت چین کے تمام صوبوں میں اگتے ہیں۔ شمالی اندرونی منگولیا خود مختار علاقے سے لے کر شمال مغربی سنکیانگ ویغور خود مختار علاقے تک چین دنیا میں شہتوت کی سب سے زیادہ اقسام والا ملک بن گیا ہے۔ مئے وتی بلوچی چینل۔ ہے مراگش کمک کتاں۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ السلام علیکم، چہ وش نیوز ءَ من زینب عمر۔ دلگوش کنیں سرحالاں۔ پولیس ءِ مزنیں کچے گوادر کو حق دو تحریک ءِ ننداک جاہ ءِ سر، ننداک ءَ ہواریں مردم برانز گپتگاں۔ پولیس ءِ گوشگ اِنت کہ مئے گور ءَ دکان بند کنائینتگ ءُ زہرشانی کنوک ءُ پولیس ءِ نیام ءَ دپ جاکی بوتگ۔ دومی نیمگ ءَ گوادر کو حق دو دھرنا ءِ ننداک مروچی 26می روچ ہم برجاہ۔ ڈی جی نیب بلوچستان فرمان اللہ خان ءَ گوشتگ کہ کرپشن ءَ ملک ءِ معیشت باز تاوان داتگ۔ کرپشن ءِ ہلاس کنگ ءِ ہاترا پلگاریں نظام جوڑ کنگ المی ایں۔ اے سال ءَ نیب ءَ چہ کرپٹیں مردماں 2 ارب کلدار 96 کروڑ کلدار ریکور کتگ۔ نیب ءَ درستیں 821 ارب کلدار دست کپتگ۔ بلوچستان یونیورسٹی ءِ نودربر ءَ گوشتگ کہ گوں سرکار ءَ گپ ءُ تران پیما ہاترا کتگ کہ آ بیگواہیں نودربر ءَ بازیاب بکنائیناں، بلے دنیگت ءَ ہچ پیشرفت نہ بوتگ۔ سرکار وتی کتگیں وعدہاں سرجم بکن۔ بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ کہ بلدیاتی بل ءَ لوکل گورنمنٹ ءِ واک ءُ اختیار کنگ بوتگ ءُ کراچی میٹروپولیٹن کارپوریشن ءَ چہ اسپتال، کالجز، اسکول واتر زورگ بوتگ ءُ لوکل گورنمنٹ بے اختیار کنگ بوتگ۔ کراچی ءِ میئر ءِ تچک ءَ گچین کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ اے درستیں چیز چارگ ءُ ما بل ءِ گہتر کنگ ءِ تجویز داتگ۔ داں وہدے واک ءُ اختیار جہلی سطح ءَ منتقل کنگ نہ بنت، نظام گہتر بوت نہ کنت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ لوکل گورنمنٹ ایکٹ ءِ بابت ءَ گوشگ لوٹاں کہ آ ردیں رنگے ءَ پیش کنگ بوگ ءَ اِنت۔ مئے گور ءَ بلدیاتی نظام جوڑ کنگ ءِ واستہ وہد کم بوتگ، اشتاپی ءَ گوں قانون جوڑ کنگ بوتگ، بلے ایشی ءِ تہا گہتری ءِ گنجائش نیست۔ مزن وزیر ءَ ہچ قانون ءِ بابت ءَ شور ءُ صلاح نہ کت۔ مسلم لیگ نون ءِ راہشون حمزہ شہباز ءَ گوشتگ کہ سرکار ءِ ہلاف ءَ پی ڈی ایم پارلیمنٹ ءِ تہا ءُ ڈن ءَ مارچ کنت۔ عمران سرکار ءِ ہلاسی ءِ واستہ تیوگیں قانونی آپشنز کارمرز کنگ بنت۔ زرباری ایشیا ءِ بازیں ملک ءَ چیزانی نیاد کم بوتگ ءُ بلے پاکستان یکیں ملک اِنت کہ ادا چیزانی نیاد سر آسمان ءِ سر ءَ اَنت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ ورنا شدت پسندی ءَ رد بہ کن اَنت ءُ دیما برو اَنت ءُ ملک ءُ راج ءِ نام ءَ رژنا بہ کن اَنت۔ ما زالبولیں نودربرانی سرا پہر بندیں کہ آ ہمک پڑ ءَ پاکستان ءِ نام ءَ رژنا کتگ۔ سیالکوٹ ء مینار پاکستان ء ویل، 15 بگر داں 24 سال ء ورناہانی دست مان انت۔ کوئٹہ ء دمگ پشتون آباد ء یک لوگے ء گیس لیکیج ء سبب ء تراک بوتگ۔ تراک ء آسرا چک ء زالبول ء ہوار ہفت مردم ٹپی بوتگ ء ٹپی ایمبولینس ء سرا اسپتال ء سر کنگ بوتگ انت۔ مزن وزیر عمران خان ء گوشتگ کہ سی پیک ء سیت ء نپ مہلوک ء دیما پیداک انت۔ ما لوٹیں امریکہ ء چین ء نیام ء دوری کم بہ باں۔ میان استمانی معاملہانی سرا پاکستان ء واستہ تھنک ٹینک المی ایں۔ آر ایس ایس موجودگی ء ہندوستان ء دگہ دشمن ء ضرورت نہ ایں۔ 9/11 ء پد اسلام ء پاکستان ء ہلاف ء پروپیگنڈا کنگ ء ایں۔ پاکستان مسلم لیگ نون ء سروک ء اپوزیشن لیڈر شہباز شریف ء گوشتگ کہ آصف زرداری ء نواز شریف ء بابت ء داتگیں بیان بژن ء افسوس ء گپے۔ زرداری شری ء زانت کہ نواز شریف لندن ء پرچا شتگ، بائدیں ما چشیں بیان مہ دییں۔ بنجاہی شنگکاری ء وزیر فواد چوہدری ء گوشتگ، مہلوک ء مزنیں مدتے ء پد سیاسی سرکار ء سرا بھیسہ کتگ، اے سرکار ء کرپٹیں مردم ہوار نیاں۔ مہلوک ء مزن وزیر عمران خان ء ذات ء سرا بھیسہ ایں کہ آ وتی جند ء نپ ء فائدگ ء واستہ کار نہ کاں۔ پنجاب ء سروزیر عثمان بزدار ء گوشتگ کہ تحریک انصاف کرپشن ء ہلاس کنگ ء ایجنڈا ء گوں اقتدار ء اتکگ۔ نوکیں پاکستان کرپٹیں مردمانی گنجائش نیست، کرپشن مہلوک ء حقانی سرا ڈنگی کنگ ء انت۔ پاکستان ء اومیکرون ء اولی کیس رپورٹ، کراچی ء یک پرائیویٹ اسپتال ء نادراہی زالبول ء تہا اومیکرون وائرس ء تصدیق۔ اے زالبول کرونا ء پازیٹیو بوتگ ء چیزے روچ ساری ء در ملک ء چہ پاکستان ء اتکگ۔ جس فصل کو اگانے میں مہینے لگے، اس کو منٹوں میں پھینک دیا۔ جس کی پیداوار بڑھانے میں سالوں کی تحقیق اور سوچ بچار لگی، اس کو ایک خیال میں ٹھکرا دیا۔ غذا کی قدر کرو، کسان کی قدر کرو۔ یہ کسان تو FFC کے ساتھ اپنی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ اور کیا آپ آنکھیں کھول کر سوتے جا رہے ہیں؟ 40 سال سے FFC سونا یوریا، سونا DAP، FFC DAP، SOP، MOP، سونا زنک اور بوران جیسی بااعتماد کھادوں اور مختلف مفت فارم ایڈوائزری سہولیات سے کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ فصل کی بڑھوتری کے اہم مراحل پر ترقی پسند کاشتکاروں کی بااعتماد اور پہلی ترجیح۔ سونا یوریا کا ہر دانہ فصل کو رکھے سرسبز اور توانا۔ ہر مرحلے پہ کسان کا ساتھ نبھائے سونا یوریا۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ اے مراگش کمک کتاں۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ فصل چاہے کوئی بھی ہو، آپ کے ساتھ ہے FFC کھادیں اور FFC form advisory service. زمین اور پانی کے مفت ٹیسٹ کروائیں اور جانیے کہ کب سونا یوریا، سونا DAP، FFC DAP، SOP، MOP، سونا زنک اور بوران کی کتنی ضرورت ہے۔ زمین کی متوازن غذا اور صحیح کھاد کا صحیح استعمال آپ کے پیسے اور محنت بچا سکتا ہے اور آپ کی ہر فصل کو سونا بنا سکتا ہے۔ سونا کی بہترین کھادیں۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ سونا اور FFC DAP کھاد، مضبوط بنیاد، بھرپور پیداوار، دوسری تمام کھادوں کی نسبت زیادہ خوراکی اجزاء کی دستیابی۔ جڑوں کا پھیلاؤ، شگوفوں اور تنے کی بہترین نشونما، پھل اور بیج کی جسامت اور وزن میں اضافہ، سونا اور FFC DAP سے بھرپور جھاڑ اور بہتر پیداوار سے ہو کاشتکار خوشحال۔ سونا کی بہترین کھادیں۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ فصل کی بڑھوتری کے اہم مراحل پر ترقی پسند کاشتکاروں کی بااعتماد اور پہلی ترجیح۔ سونا یوریا کا ہر دانہ فصل کو رکھے سرسبز اور توانا۔ ہر مرحلے پہ کسان کا ساتھ نبھائے سونا یوریا۔ اے مراگش کمک کتاں۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ دلگوش کنیں سرجمیں حالاں۔ بلوچستان متحدہ محاذ ءِ سروک ءُ بزرگ سیاستدان یوسف مستی خان گوادر پولیس ءَ کست ءُ کینگ شنگ کنگ ءُ ریاست ءِ ہلاف ءَ گشتانک دئیگ ءِ سر دزگیر کتگ ءُ مقدمہ درج کتگ۔ گوادر پولیس ءَ یوسف مستی خان مروچی آمید گس ءَ پیش کتگ۔ آمید گس ءِ یک روچی ریمانڈ ءِ سر یوسف مستی خان پولیس ءَ دست دئیگ بوتگ۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان بلوچ ءَ مستی خان ءِ یلہ دئیگ ءِ لوٹ کتگ ءُ یلہ نہ دئیگ ءِ دروشم ءَ گوادر پولیس تھانہ ءَ انگر کنگ ءِ جار جتگ۔ دومی نیمگ ءَ گوادر انتظامیہ ءُ سیکیورٹی فورسز ءِ جاورانی گرودار ءِ واستہ ہاسیں دیوان لوٹائینتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ ویڈیو اسکینڈل ءِ پژدر ءَ سول سوسائٹی ءِ جوڑ کتگیں قومی اصلاحی کمیٹی ءِ ڈل ءَ گند ءُ نند کتگ۔ اے درگت ءَ تران کنان ءَ سروزیر ءَ گوشتگ کہ ویڈیو اسکینڈل ءِ ہواریں ملزم الم ءَ سزا دیگ بہ باں ءُ ایشی ءِ واستہ ریاست وتی ذمہ واری ءَ سرجم کاں۔ سروزیر ءَ ویڈیو اسکینڈل ءِ سرا بژن پدر کتگ ءُ گوشتگ کہ ایشی ءِ سرا سرجمیں چاگرد سرینتگ ءُ اے اسکینڈل ءَ مئے روایت پادمال کتگ۔ ہما چاگرد کہ انصاف مہ بیت، اودا جرم ردوم زوریت ءُ آئی ءَ گوشتگ، سرکار سول سوسائٹی ءَ ہوار بیت ءُ چاگرد ءِ اصلاح ءِ واستہ وتی کرد ءَ پیلو کاں۔ الیکشن ٹریبیونل ءَ ہزانگ ءِ مشیر شوکت ترین ءَ سینیٹ ءِ گچین کاری ءَ بہر زورگ ءِ واستہ اہل قرار داتگ۔ ہالانی ردا الیکشن ٹریبیونل ءَ الیکشن کمیشن ءِ فیصلہ ءِ ہلاف ءَ اپیل ہلاس کتگ ءُ شوکت ترین خیبر پختونخوا ءَ چہ سینیٹ الیکشن ءِ واستہ اہل گوشتگ۔ خیبر پختونخوا ءِ ہالیگ بوتگیں سینیٹ ءِ سیٹ ءِ گچین کاری ءِ واستہ عوامی نیشنل پارٹی ءِ امیدوار شوکت امیر زادہ ءَ شوکت ترین ءِ نامگپتی کاگد چیلنج کتگ ات۔ پاکستان مسلم لیگ نون ءِ صدر ءُ اپوزیشن لیڈر شہباز شریف ءَ کراچی ءَ احسن اقبال ءُ گل ءِ باسکانی سرا تشدد ترندیں لبزاں گوں ایر جتگ ءُ ویل ءِ پٹ ءُ پول کنائینگ ءِ لوٹ کتگ۔ شہباز شریف ءَ گوشتگ کہ عمران خان ءِ فرمان ءَ پد کراچی ءَ رینجرز ءِ وسیلہ ءَ سیکرٹری جنرل احسن اقبال ءَ ہوار گل ءِ راہشوناں باسک لٹ ءُ کٹ کتگ ءُ نشانگ جوڑ کتگ۔ بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ کہ بلدیاتی بل ءَ لوکل گورنمنٹ ءِ واک ءُ اختیار کم کنگ بوتگ ءُ کراچی میٹروپولیٹن کارپوریشن ءَ چہ اسپتال، کالجز، اسکول واتر زورگ بوتگ ءُ لوکل گورنمنٹ بے اختیار کنگ بوتگ۔ کراچی میئر ءِ تچک ءَ گچین کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ اے درستیں چیز چارگ ءُ ما بل ءِ گہتر کنگ ءِ تجویز داتگ۔ داں وہدے کہ واک ءُ اختیار جہلی سطح ءَ منتقل کنگ نہ باں، نظام گہتر بوت نہ کاں۔ کراچی ءَ مراگش ءَ تران کنان ءَ اسد عمر ءَ گوشتگ کہ نون لیگ سرکار ءِ ہلاس بوگ ءَ پد گرین لائن ءِ ہچ کار سرجم نہ بوتگ، بسانی بہا زورگ ءِ آرڈر ہم دئیگ نہ بوتگ۔ کراچی ٹرانسفارمیشن ءِ پیکج ءِ درچ ءَ پنچ میگا پروجیکٹس ءِ سرا کار برجاہ ایں، دگہ منصوبہانی سرا ہم کار برجاہ ایں۔ کراچی ءِ مستریں جیڑہ آپ ءِ جیڑہ ایں، مہلوک پہ آپ ءَ تلوسگ ءَ انت۔ کے فور منصوبہ گوستگیں 12 سال ءَ بندات انت، سندھ منصوبہ ءِ سرا ہرچ کار نہ بوتگ۔ سرکار شہر ءِ جنجالانی دیم ءَ ایر کنگ ءُ سرکار ءَ کے فور منصوبہ ءِ سرا جار بندات کتگ۔ 2023 ءَ کراچی شہر ءَ 26 کروڑ گیلن آپ پجارینگ بیت۔ ایشی ءَ ابید سئے مزنیں نالہانی صفائی ءِ کار ہم بندات کنگ بوتگ۔ دیم ءِ گرماگ ءَ اے کار سرجم کنگ باں۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ مزن وزیر ہچ قانون ءِ بابت ءَ شور ءُ صلاح نہ کاں۔ بنجاہی کابینہ ءَ صوبہ ءِ انتظامیہ تباہ کتگ۔ افسرانی ٹرانسفر ءُ پوسٹنگ ءَ صوبہ ءِ 23 ءَ زورگ ءَ نہ بیت۔ سرکار بس درقانونی نوٹس جاری کاں۔ بنجاہی سرکار صوبہ ءَ افراتفری شنگ کنگ ءَ ایں، ما ہچ کسی ءِ بیہار ءَ نہ ترسیں۔ مراد علی شاہ ءَ گوشتگ کہ لوکل گورنمنٹ ایکٹ ءِ بابت ءَ گوشگ لوٹاں کہ آ ردیں رنگے ءَ پیش کنگ بوگ ءَ ایں۔ مئے گورا بلدیاتی نظام جوڑ کنگ ءِ واستہ وہد کم بوتگ، اشتافی ءَ گوں قانون جوڑ کنگ بوتگ، بلے ایشی ءِ تہا گہتری ءِ گنجائش نیست۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ ورنا شدت پسندی ءَ رد بکناں ءُ دیما بروانت ءُ ملک ءُ راج ءِ نیام ءَ نام ءَ روژنا بکناں۔ ما زالبولیں نودربرانی سرا فخر بندیں کہ آہاں ہمک پڑ ءَ پہ پاکستان ءِ نام روژنا کتگ۔ سیالکوٹ ءُ مینار پاکستان ءِ ویل ءَ 15 بگر داں 24 سال ءِ ورناہانی دستمانیں۔ کامیاب نوجوان اسپورٹس ڈرائیو ءِ گڈی سری مراگش ءَ تران کنان ءَ فواد چوہدری ءَ گوشتگ کہ کامیاب اسپورٹس پروگرام ءَ ورناہانی ہوار بوہگ جوانیں گپے۔ آئی ءَ گوشتگ کہ پاکستان کرکٹ ٹیم بنگلہ دیش ءِ جوانیں کارپد ءَ پیش داشتگ۔ بنگلہ دیش ءِ دراہیں سیریزاں پروش داتگ، نوں کامیاب ڈرائیو اسپورٹس صوبہاں ہم بندات کنگ بیت۔ اے درگت ءَ 12 اکیڈمی جوڑ کنگ بوگ ءَ انت۔ نوکتریں حال ءَ دلگوش کنیں، پولیس ءِ مزنیں کچے ءَ گوادر کو حق دو تحریک ءِ ننداک جاہ ءِ سر، ننداک ءَ ہواریں مردم برانز گپتگاں، پولیس ءِ نزیک گور ءَ دکان بند کنائینتگاں۔ اے نوکتریں اپڈیٹ ءَ شمارا دھرنا جاہ ءَ چہ دیگ ءَ کہ تحریک ءِ ننداک جاہ ءَ پولیس ءِ مزنیں کچے ءَ ہوار ننداک ءَ ہواریں مردم برانز گپتگاں۔ پولیس ءِ نزیک ءِ گور ءَ دکان ہم بند کنائینتگاں۔ زہرشانی کنوک ءُ پولیس ءِ نیام ءَ دپ جاکی بوتگ۔ دومی نیمگ ءَ گوادر کو حق دو دھرنا ءِ ننداک ءَ مروچی 26می روچ ہم برجاہ بوتگ۔ اے نوکتریں اپڈیٹ ءَ شما دیگ ءَ کہ پولیس ءِ مزنیں کچ گوادر کو حق دو تحریک ءِ ننداک جاہ ءِ سر ایں۔ ننداک ءَ ہواریں مردم برانز گپتگ ءُ پولیس ءِ نزیک ءِ گور ءَ دکان بند کنائینتگاں۔ زہرشانی کنوک ءُ پولیس ءِ نیام ءَ دپ جاکی ہم بوتگ۔ اے نوکتریں اپڈیٹ ءَ شمارا تحریک ءِ ننداک جاہ ءَ چہ دیگ ءَ کہ پولیس ءِ مزنیں کچ گوادر کو حق دو تحریک ننداک جاہ ءِ سر انت۔ پولیس ءِ مزنیں کچے گوادر کو حق دو تحریک ننداک جاہ ءِ سر انت۔ ننداک ءَ پولیس ءَ مردم برانز گپتگاں کہ پولیس ءِ نزیک گور ءَ دکان بند کنائینتگاں۔ زہرشانی کنوک ءُ پولیس ءِ نیام ءَ دپ جاکی ہم بوتگ۔ دومی نیمگ ءَ گوادر کو حق دو دھرنا ءِ ننداک ءَ مروچی 26می روچ ہم برجاہ بوتگ۔ مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ ما وتی جائزیں حقانی واستہ جہد کنگ ءَ ایں، ما وتی بنکی حقانی ہاترا نشتگ ایں۔ کسے مئے سرا ارش کاں، ما ایشی ءِ پسہ ءَ دئیں۔ ڈی جی نیب بلوچستان فرمان اللہ خان ءَ گوشتگ کہ کرپشن ءَ ملک ءِ معیشت ءَ باز تاوان داتگ، کرپشن ءِ ہلاس کنگ ءِ ہاترا پلگاریں نظام جوڑ کنگ المی ایں۔ نظام ءِ خرابی ءِ سبب ءَ کرپشن گیش بوتگ۔ نیب میان استمانی کنونشن ءَ بہر زورگ ءِ واستہ کرپشن ءِ بہر زورگ ءِ جہد ءَ کم کنگ ءِ کوشست ءَ کنگ ءَ ایں۔ اینٹی کرپشن ءِ روچ ءِ درگت ءَ ڈی جی نیب فرمان اللہ خان ءَ گوشتگ کہ اے سال ءَ نیب ءَ چہ کرپٹیں مردماں 2 ارب کلدار 96 کروڑ کلدار ریکور کتگ۔ نیب ءَ درستی ءَ کہ 821 ارب کلدار دست کپتگ ءُ بلوچستان ءِ ہزانگ ءِ کرپشن ءِ کیس گڈی سیمسر ءَ سر کتگ ءُ مشتاق رئیسانی کیس ءَ ارباں کلدار ءِ جائیدادانی مڈی دست کپتگ ءُ بلوچستان ءِ سرکار ءِ دست ءَ داتگ۔ نیب ءَ جتائیں کمیٹی جوڑ کتگ ءُ بازیں پڑ ءَ بدلی آورتگ۔ جعلی درمانانی گرودار کنگ ءِ ہاترا نیب گامگیج زورگ ءَ انت۔ بلوچستان یونیورسٹی نودربر ءَ گوشتگ کہ گوں سرکار ءَ گپ ءُ تران پمے ہاترا کتگ کہ آ بیگواہیں نودربر ءَ بازیاب کنائینیت، بلے انگت ءَ ہچ پیشرفت نہ بوتگ۔ سرکار وتی کتگیں وعدہاں بہ سرجم بکن۔ بلوچستان یونیورسٹی ءِ نودربر ءَ پریس کانفرنس کتگ ءُ گوشتگ کہ اگاں سرکار وتی وعدہاں پورا نہ کن، گڑا پدا زہرشانی درشان کنگ بیت۔ اے رندا زہرشانی گیش شاہگان کنگ بیت۔ مسلم لیگ نون ءِ راہشون حمزہ شہباز ءَ گوشتگ کہ سرکار ءِ ہلاف ءَ پی ڈی ایم پارلیمنٹ ءِ تہا ءُ ڈن ءَ مارچ کاں۔ عمران سرکار ءِ ہلاسی ءِ واستہ تیوگیں قانونی آپشنز کارمرز کنگ باں۔ لاہور ءَ رسانکدر ءَ گوں گپ ءُ تران ءِ وہد ءَ پنجاب اسمبلی اپوزیشن لیڈر حمزہ شہباز ءَ گوشتگ کہ زرباری ایشیا ءِ بازیں ملک ءَ چیزانی نہاد کم بوگ ءَ اَنت، بلے پاکستان یکیں ملکے کہ ادا چیزانی نہاد سر آسمان ءَ سر اِنت۔ عمران خان کئے سرپد بہ کنت کہ پاکستان ءَ گران بھائی ءِ ڈبل ڈیجٹ کراس کتگ۔ مروچی پاکستان ءَ شد، نیزگاری ءُ بے روزگاری اِنت، بلے نیازی وتی اے ٹی ایم ءِ ہمراہی ءَ نشتگ ءُ شادان اِنت۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ میان استمانی معاملہانی سرا پاکستان ءِ واستہ تھنک ٹینک المی اِنت۔ آر ایس ایس ءِ موجودگی ءَ ہندوستان ءَ دگہ دشمن ءِ ضرورت نہ اِنت۔ 9/11 ءَ پد اسلام ءُ پاکستان ءِ ہلاف ءَ پروپیگنڈا کنگ بوتگ۔ مئے ہلاف ءَ دری ملک ءَ اناگت ءَ پروپیگنڈا کنگ بوگ ءَ اِنت۔ اسلام آباد ءَ کانفرنس ءَ تران کنان ءَ مزن وزیر ءَ گوشتگ کہ ڈن ءَ نشتگیں مردم مئے سرپد باں کہ پاکستان ہترناکیں ملکے۔ ڈن ءِ مردم مئے دود ءُ ربیدگ ءِ بابت ءَ ہچ نہ زاناں۔ مزن وزیر ءَ گوشتگ کہ مئے جہد ہمیش اِنت کہ ما ہندوستان ءَ گوں کشمیر ءِ جیڑہ ءِ سرا گپ ءُ تران بہ کنیں۔ گوں گپ ءُ تران ءَ اگاں جیڑہ گیش ءُ گیوار بہ باں، گڑا ایشی ءَ چہ شترے ہچ نیست۔ افغانستان ءِ جیڑہ ءِ سرا عمران خان ءَ گوشتگ کہ اولی سرد جنگ ءَ دنیا ءَ بازیں تاوان بوتگ۔ افغانستان ءَ گوستگیں 40 سال ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ افغانستان ءِ جاور مئے واستہ پریشانی ءِ سبب اَنت۔ میان استمانی برادری ءَ پاکستان فنڈ منجمند کتگ اَنت۔ افغانستان ءَ فنڈانی منجمند کنگ ءَ انسانی بحرانے ودی بوت کنت۔ مزن وزیر ءَ گوشتگ کہ سی پیک ءِ سپت ءُ نپ مہلوک ءِ دیم ءَ پیداک اَنت۔ ما لوٹیں امریکہ ءُ چین ءِ نیام ءَ دوری کم بہ باں۔ پاکستان مسلم لیگ نون ءِ سروک ءُ اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ آصف زرداری ءِ نواز شریف ءِ بابت ءَ داتگیں بیان بژن ءُ افسوس ءِ گپ اَنت۔ زرداری شری ءَ زانت کہ نواز شریف لندن ءَ پرچا شتگ، باید اِنت ما چوشیں بیان مہ دئیں۔ شہباز شریف ءَ گوشتگ کہ نواز شریف ءَ گوں پاکستان ءَ مہر ءُ دوستی ءِ وضاحت المی اِنت۔ کرونا وائرس ءِ ہترناک تریں ویرینٹ اومیکرون پاکستان ءَ اولی کیس رپورٹ بوتگ۔ کراچی ءِ یک پرائیویٹ ہسپتال ءَ نادراہیں زالبول ءِ تہا اومیکرون وائرس ءِ تصدیق بوتگ۔ اے زالبول کرونا پازیٹیو بوتگ ءُ چیزے روچ پیسر چہ در ملک ءَ پاکستان ءَ اتکگ۔ سندھ ءِ جان سلامتی محکمہ ءِ ردا زالبول ءِ کانٹیکٹ ٹریسنگ ءِ زانگ ءِ واستہ گیش ٹیسٹ کنگ بوگ ءَ اَنت۔ ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ فصل کی بڑھوتری کے اہم مراحل پر ترقی پسند کاشتکاروں کی بااعتماد اور پہلی ترجیح۔ سونا یوریا کا ہر دانہ فصل کو رکھے سرسبز اور توانا۔ ہر مرحلے پہ کسان کا ساتھ نبھائے سونا یوریا۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ فصل کی بڑھوتری کے اہم مراحل پر ترقی پسند کاشتکاروں کی بااعتماد اور پہلی ترجیح۔ سونا یوریا کا ہر دانہ فصل کو رکھے سرسبز اور توانا۔ ہر مرحلے پہ کسان کا ساتھ نبھائے سونا یوریا۔ گوادر کو حق دو تحریک ءِ ننداک ءِ مروچی 26می روچ سرجم بوتگ۔ ہزاراں مہلوک ءِ ننداک ءَ گوں تران کنان ءَ مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ سرکار ءِ نیمگ ءَ عملی گامگیج گندگ نہ بیت، ننداک ہلاس نہ بیت۔ اے بابت ءَ بیائے چاریں اے رپورٹ ءَ۔ دو تحریک کے دھرنے کو آج 25 دن ہو گئے ہیں۔ دھرنے میں ہزاروں افراد شریک۔ دھرنے سے خطاب کرتے ہوئے قائد تحریک مولانا ہدایت الرحمان و دیگر مقررین نے کہا کہ ہم اپنے جائز و آئینی حق مانگ رہے ہیں، جو آئین پاکستان میں واضح اور و شگاف الفاظ میں درج ہیں۔ ان کا کہنا تھا کہ ہم کوئی نئی چیز کے طلبگار نہیں، بلکہ ہمارا مطالبہ ہے کہ ہماری آزادی سے محنت مزدوری کرنے دیا جائے، ہمارے سمندری حدود میں ممنوعہ جال اور گجا مافیا پر پابندی عائد کر کے سمندری حیات کو تباہی سے بچایا جائے۔ ہمارا مطالبہ ہے کہ دوسرے ملکوں کی طرح ہمیں بارڈر پر آزادی کے ساتھ کاروبار کرنے دیا جائے۔ ہمارا مطالبہ ہے کہ ہماری بے عزتی اور تذلیل نہ کی جائے۔ کیا یہ جرم کے زمرے میں آتے ہیں؟ انہوں نے کہا کہ حکومت و حکومتی ادارے یہ کہتے ہیں کہ آپ کے تمام طالبات تسلیم کر لیں گے، لیکن ہمیں زمین پر کوئی عملی اقدامات نظر نہیں آتے، اور جب تک ہمیں عملی اقدامات نظر نہیں آئیں گے، ہمارے دھرنا جاری رہے گا، چاہے اس کے لیے ہمیں جتنا بھی عرصہ لگ جائے۔ وش نیوز، گوادر۔ کندکوٹ ءَ سہرک ءِ نادراہی ءِ حال وش نیوز ءِ شنگ بوگ ءَ پد ڈی ایچ او کندکوٹ نوٹس زرتگ ءُ ہشت میڈیکل ٹیم اثرمندی دمگ ءَ داتگاں۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ موجود ہوں کندھا کوٹ سول اسپتال کے مقام پر۔ خسرہ مہم چلانے کے باوجود بھی ایک گھر سے تین بچے جان بحق ہو چکے ہیں اور ضلع بھر میں 30 سے زیادہ بچے جان بحق ہو گئے۔ مزید معلوم کرتے ہیں یہاں ڈی ایچ او کندھا کوٹ اور یہاں کے لوگوں سے ان کا کیا کہنا ہے۔ جو ہمیں نیوز جیسے ملی تو ہم نے جو ہے نا اپنا اس کا ریسپانس میں اپنے ڈاکٹرز اور کچھ لیڈی ہیلتھ ورکرز، ویکسینیٹرز کی ٹیم لے کے اس گاؤں میں گئے۔ وہاں پہ دیکھے جو کچھ بچے ہو گئے تھے، اس کے گھر کے بلڈ سیمپل بھی لیے تھے اور اس کے سراؤنڈنگ میں اس کے لیے الٹی کے جو وہ میزلس ہے، خسرہ ہے، اس کے بچاؤ کے لیے ہم نے پہلے ہی پلاننگ کر لی تھی، کیونکہ جا رہے ہیں تو اس کے علاقے میں جو بھی بچے رہ گئے ہوں گے یا جو ریفیوزل ہوں گے تو ان کو کور کرنا بھی ہمیں ضرور پڑتا ہے۔ اس سلسلے کے میں میں نے آٹھ ٹیمیں نکالی تھیں، جس میں دو ویکسینیٹر تھے اور چھ لیڈی ہیلتھ ورکرز کی ٹیمیں تھیں، ڈاکٹرز تھے اور اس کے علاوہ ہمارے ڈائریکٹر جنرل سے دو نمائندے بھی آئے تھے، دو ڈاکٹرز تھے، وہ انہوں نے بھی جو ہے وزٹ کیا ہمارے ساتھ۔ سارے ہر ایک گھر گھر گئے، وہاں پہ کافی لوگوں کو، کافی لڑکوں کو جو ہے ان کو ویکسینیشن کی ہوئی تھی، اور باقی جو کچھ رہ گئے تھے، جنہوں نے ریفیوز کیا تھا، ان کو بھی ہم نے ویکسینیٹ کیا تاکہ وہ بھی اس خسرہ بیماری سے بچ سکیں۔ تو ڈی ایچ او کا یہ موقف تھا کہ ہم اس گاؤں میں گئے، ہم نے ان کو بولا ہے کہ بھئی، آپ ہم بچے لے کے آئیں، ہم ان کا علاج کریں گے۔ اور انہوں نے ہمیں یہ بولا ہے کہ یہ امریکہ کا، آپ لوگ امریکہ کے ایجنٹ ہیں، ہم یہ دوائی بچوں کو نہیں پلائیں گے، ہم انجیکشن نہیں کروائیں گے۔ لیکن میں تو سن کے، آپ کا خبر سن کے میں تو حیران ہو گیا۔ تو ہمارے ساتھ بھی انہوں نے جھوٹ بولا ہے۔ کل بیٹھے جب باتیں کرنے کے لیے، تو ہمیں انہوں نے یہ مکھن مکھا ہے کہ بھئی ہم نے ٹیم بھیجا تھا، لیکن میں نے یہ ابھی خبر سن کے نا، میں خود حیران ہو گیا ہوں کہ وہ بول رہے ہیں گاؤں والے کہ ہمارے پاس وہ آئے، کسی وڈیرے کے اوطاق پہ آئے، وہاں سے ہو کے چلے گئے، ہمارے پاس آئے ہی نہیں۔ آهن، باقي جيڪي آفيسر رکيا ويا آهن، اهي به تمام ڪرپٽ نڪتا آهن. هتي ڪو به ڪا به ڳالهه عمل ۾ نٿي اچي، غريب مسڪين کي دوائون نٿا ملن، ارڙي جي لاءِ ويڪسين ناهن ۽ ارڙي جي لاءِ جيڪو هنن مهم شروع ڪيو آهي، انهي ۾ جيڪي اڻ سکيا ڇوڪرا ان رکيا آهن، اهي به ڪم صحيح نٿا ڪرن، ڳوٺن ۾ وڃن ئي ڪونه ٿا. جيڪي گهر گهر وڃي ڪري ارڙي جي ٻارن کي پيارين ها يا ڪجهه ٽڪا وغيره لڳائين ها ۽ هنن پرائيويٽ ماڻهو ڪجهه اهڙا رکيا آهن جيڪي تجربيڪار نه هيا ۽ هنن جو جيڪو اسان جو ضلعو جيڪو آهي خاص ڪري ارڙي جي لحاظ سان تمام ڊينجر آهي ۽ ڪافي ماڻهو ڪافي ٻار ويچارا مري چڪا آهن. جی ناظرین، آپ نے شہریوں کی باتیں سنی، ان کا کہنا تھا کہ خسرہ مہم چلایا تو گیا مگر وہ بالکل ناکام ہو چکا ہے۔ انہوں نے سندھ کے اعلیٰ حکام اور صحت کے وزیر سے اپیل کیا ہے کہ خسرہ مہم دوبارہ چلایا جائے تاکہ بچوں کی زندگیاں بچ سکیں۔ محمد عثمان ٹاوری کے ساتھ اسلام دین بنگوار، وش نیوز، کندکوٹ۔ پنجگور ءِ دمگ چتکان ءَ سیوریج لائن ءِ پرشت ءُ پروش ءِ سبب ءَ گٹرانی لیگاریں آپ دگانی سرا تالان انت۔ چریشی سبب ءَ مہلوک پہ روگ ءُ آہگ ءَ مشکلانی دیمپان انت۔ بیائے چاریں عمر ماجد ءِ رپورٹ ءَ۔ پنجگور چتکان ءَ گٹر ءِ پرشت ءُ پروش ءِ وجہ ءَ گٹر ءِ گند ءُ گسڑیں آپ روڈ ءِ سرا اتکگ انت کہ ایشی وجہ ءَ مخلوق ءَ را رئیگ ءُ آیگ ءَ سک باز مشکلات دیمپان انت۔ ہاس کر موٹر سائیکل والا بہ بنت یا کہ زہگ ءُ زالبول، آناں چدا گوزگ ءِ واستہ سک باز پریشانی بوگ ءَ انت۔ اے مین روڈ ءَ گوں ٹچ ایں، ادا جالگ ءَ اے بلاہیں آبادی انگو ہستیں۔ اے آبادی ءِ مردم ادا کایاں گوزنت، اشانا باز مشکلات بوگا ایں۔ انچو کہ اے سائیڈ ءِ مردم درا کہ ادا آباد آں، اے مردمانی مین روڈ ءَ گوں ٹچ ایں، اے ادا آتک نہ کناں۔ آنگو آنگو روڈ سک لمبا بی۔ بلے چو کہ شما گندگ ءَ ات کہ چاریں طرفاں گٹر ہی گٹر ایں۔ ادا گٹر ءِ کوئی لائن اے چیز نیست ایں۔ ادا اگاں وین گوزاں ہم مشکل پیداک بوگا ایں، ادا اگاں مسافرے گوزی ہم یا گسا نیمگا روت کارا ہم مشکل بوگا ایں۔ ادا کوئی بھی مردمے گوزی، نمازی گوزی یا اسکول ءِ باں، یونیورسٹی ءِ باں، کجام بھی طالب علم باں یا مئے عوام بھی، باز ادا مشکل پیداک بوگا ایں۔ ہمے واسطہ کہ ادا گٹر ایں، اے مئے اے نیمگ ءَ سروس ءِ آپ ہم ہمے چیز ءَ یلہ ایں۔ ادا یک شاپنگ سینٹرے ہستیں، یک مردمے گوشی مطلب ما شاپنگ سینٹرے ءَ کایاں، آیاں ابھی باز مشکلات بوگا ایں اے بابت ءَ۔ من گوں سرکار ءَ دزبندی کناں کہ اے بابت ءَ باید نوٹس بزوری تو اے گٹر لینا جلد سے جلد شر بکن تاکہ مارا مشکل مہ بیت۔ اور اے مئے چتکان ءِ روڈ ایں، مئے وجہ میتگ ءِ تہا ادا سربراہ ہم باز ایں، بلکن ہمے غریبیں مردم ءِ کسی گپا بھی گوش نہ داری۔ اے گٹر ایں، اے آپ ایں، ادا نمازی مردم گوست نہ کن اور واجہ غریب مردم ءِ کسی گپا بھی گوش نہ داری۔ مہربانی ہمیش ایں، ما شمئے براسانی گوں ہمے معذرت کناں کہ مئے اے روڈا مہربانی کنے، آپا چدا چی دور پہ کناں تو اور اے گندگی دور بہ بی کہ بیماری پہلی ہمے گندگی وجہ ءَ۔ اے واجہ گٹر ما و شما گندگ ءَ ایں کہ ادا گندگی رچگ ءَ ایں، آپ رچگ ءَ ایں، نہ مارا گٹر لائنے داتگ، نہ کہ مئے پولا شر کنگ ءَ ایں۔ بس ہمے کار ہمدا داشتہ و ادا نہ نمازی مردمے گوست کن، نہ زاگے گوست کن، نہ جنینے گوست کن۔ روچ بہ روچ ءَ ایکسیڈنٹ بوگ ءَ، ہمے گراک روچ بہ روچ ءَ شارٹ بوان ءَ، ہوٹل ءَ کس نہ اش، ہمے گند و گسڑانی وجہ۔ برائے مہربانی ہمارا چار پائپ دیت، ہمے گٹر ءَ جوڑ کنیت۔ ہمے اے جاگہ صاف ستھرا بہ بی، ادا نہ نمازی گوست کن، نہ زاگے گوست کن، نہ زالبولے گوست کن، نہ مسافرے، ہر کپ پوتا پریشان ایں۔ عکس کشے اوریا، عمر ماجد، وش نیوز، پنجگور۔ سارتی ءِ زور ءِ گیش بوگ ءِ ہواری ءَ مہلوک ءَ گرمیں پوشاکانی بہا زورگ ءَ دست گٹاں، بلے گران نہادی ءِ سبب ءَ ڈیرہ بگٹی ءِ گریب ءُ نیزگاریں مہلوک دلپروشاں۔ رپورٹ ءَ بچارے۔ سرد موسم آتے ہی گرم کپڑوں کی خریداری کے لیے ہر کوئی بازاروں کا رخ کرتا ہے، مگر مہنگائی کے اس دور میں خریداروں کے لیے مایوسی کا باعث بن کر رہ گئی ہے۔ سردی کے آمد کے ساتھ ہی متوسط طبقے نے گرم کپڑوں کی خریداری کے لیے بازاروں کا رخ کر لیا۔ ڈیرہ بگٹی شہر میں گرم ملبوسات کی خریداری میں تیزی آ گئی۔ بازاروں میں بڑی تعداد میں عوام جرابیں، جیکٹ، ٹوپیاں اور مفلر کی خریداری میں مصروف نظر آ رہے ہیں۔ عوام کا کہنا ہے کہ حکومت مہنگائی کے اس جن کو قابو میں رکھنے کے لیے کوئی اقدامات کرتی نظر نہیں آتی۔ ایسے میں ان کی غریبی کا برہم رکھنے اور سردی کی شدت سے بچنے کے لیے بازاروں میں گرم ملبوسات کی قیمت سن کر ہوش اڑ جاتے ہیں۔ مہنگائی نے جہاں متوسط لوگوں کے کچن جلانا دشوار بنا دیا ہے، وہاں پر سردی سے بچاؤ کے لیے بازاروں میں گرم ملبوسات بھی غریبوں کی دستبرد سے کوسوں دور دکھائی دیتی ہے۔ وش نیوز، ڈیرہ بگٹی۔ کرپشن ءِ گرودار ءِ میان استمانی روچ ءِ درگت ءَ مہلوک ءَ سرپدی دئیگ ءِ واستہ خضدار ءَ سیمینار برجم دارگ بوتگ۔ اے بابت ءَ دلگوش کنیں مرتضی بلوچ ءِ رپورٹ ءَ۔ پاکستان سمیت دنیا بھر میں انسداد بدعنوانی کا عالمی دن ورلڈ اینٹی کرپشن ڈے 9 دسمبر کو منایا جاتا ہے۔ ورلڈ اینٹی کرپشن ڈے کے حوالے سے تقریبات کا اہتمام کیا جاتا ہے۔ اس حوالے سے آج خضدار میں سہیل الرحمان ہال میں ایک سیمینار کا اہتمام کیا گیا۔ تقریب سے ایڈیشنل ڈپٹی کمشنر سراج احمد بلوچ، اسسٹنٹ ڈائریکٹر قلات ڈویژن فرید سخی بلوچ، شہری ایکشن کمیٹی کے رہنما حمید ایڈوکیٹ اور سیاسی رہنما ہما رئیسانی نے خطاب کیا۔ سیمینار میں ضلع خضدار کے تمام محکموں کے سربراہان اور مختلف مکاتب فکر کے لوگوں نے شرکت کی، جس میں مرد اور خواتین شامل تھے۔ مقررین نے کہا کہ اس دن کو منانے کا مقصد بدعنوانی کے خاتمے کے لیے لوگوں میں شعور و آگہی پیدا کرنا ہے۔ ناانصافی کا خاتمہ اور ہر کام میرٹ کے مطابق چلانے کے لیے ضروری ہے کہ عوام میں بڑھتی ہوئی مایوسی اور ناامیدی کو ختم کیا جائے۔ قانون کی حکمرانی کو یقینی بنایا جائے، کوئی بھی شخص قانون سے بالاتر نہیں ہونا چاہیے۔ کرپشن ہمارے معاشرے کا حصہ بنتی جا رہی ہے۔ والدین، اساتذہ، سول سوسائٹی اور میڈیا کو اس کے خلاف تحریک چلانی چاہیے۔ رپورٹ مرتضی بلوچ، وش نیوز، خضدار۔ ڈیرہ بگٹی ءِ یلہ چر ءُ اڑکئی کچکاں مہلوک ءِ زند جنجال کتگ۔ چشیں روچے نئے کہ کچکاں مردم نہ وارتگ۔ یکیں روچ ءَ کچکاں پنچ مردم وارتگ ءُ ٹپی کتگ، بلے میونسپل کمیٹی کچکانی گرودار کنگ ءَ بے سوب انت۔ دلگوش کنیں اے رپورٹ ءَ۔ ڈیرہ بگٹی میں کتے کے کاٹنے کے واقعات تھم نہیں سکے۔ آوارہ کتوں نے ایک بچے سمیت چار افراد کو نوچ ڈالا۔ ڈیرہ بگٹی میونسپل کمیٹی آوارہ کتوں کو تلف کرنے میں ناکام ہے۔ ایک ہی روز میں پانچ افراد آوارہ کتوں کے شکار ہو چکے ہیں۔ آوارہ کتوں نے آج زانکو بالائی اور کالی کے ایریا میں بچے سمیت پانچ افراد کو کاٹ کر زخمی کر دیا۔ زخمیوں کو طبی امداد کی فراہمی کے لیے ڈسٹرکٹ ہیڈ کوارٹرز اسپتال منتقل کر دیا گیا، جہاں انہیں کتوں کے کاٹنے کی ویکسین بھی لگا دی گئی۔ میونسپل کمیٹی آوارہ کتوں کو تلف کرنے میں بری طرح سے ناکام ہو گئی۔ شہر بھر میں آوارہ کتوں نے ڈیرے ڈال رکھے ہیں، جس سے شہریوں میں خوف و ہراس کا عالم ہے۔ شہریوں نے ضلعی انتظامیہ سے اپیل کرتے ہوئے کہا ہے کہ آوارہ کتوں کو فوری طور پر تلف کرنے کے لیے میونسپل کمیٹی کے عملے کو سختی سے ہدایت جاری کی جائے، تاکہ شہریوں کو آوارہ کتوں کے خوف میں جینے سے نجات مل سکے۔ وش نیوز، ڈیرہ بگٹی۔ سیون شریف ءَ گوستگیں 2 ماہ ءَ چہ آپ ءِ تنگی ہلاس نہ بوتگ۔ شری ءَ پہ ترمپے ورگی آپ تلوسگ ءَ انت۔ اے بابت ءَ بیائے چاریں ماجد قریشی ءِ اے رپورٹ ءَ۔ شریف میں پانی کا بحران ختم نہ ہو سکا، شہری پانی کی بوند بوند کے لیے ترسنے لگے۔ اساں جي سیوݨ ۾ پاڻي ڪونهي، پاڻي جي لاءِ پريشان لڳا پيا آهيون. پاڻي ٻارن کي هٿ منهن ڌوئڻ لاءِ، اسڪول جي لاءِ پاڻي ڪونهي ڪو، رڌ پچاءُ لاءِ پاڻي ڪونهي ڪو. پاڻي اسان جو هٿ سان بند ڪيو پيو وڃي. درياءِ سنڌ ۾ پاڻي، درياءِ سنڌ ۾ پاڻي کوڙ آ، اسان جي لاءِ پاڻي پيئڻ لاءِ ڪونهي. اسان جي سنڌ جو پاڻي کي هٿ سان کپايو پيو وڃي. ڏاڍي تنگي آ. اسان چونداسين ته اسان اپيل اها ئي ڪنداسين ته پاڻي اسان کي کپي، پاڻي جي ڏاڍي تنگي آ. توهان ڪٿان آيا آهيو؟ اسان هتان جا ئي شهر جا آهيون، پر اسان وٽ پنهنجون واٽر لائنون لڳل آهن، ته ڇا آهي جو پاڻي گهر ۾ پيئڻ جو ته پري جي ڳالهه، ڪپڙن جو ئي ڪونهي. ٻيو ڏينهن اسان پاڻ وتا ئي ڪونه آهيون. پاڻي جي وڏي تنگي آ ڀاءُ، 2 مهينا ٿيا آهن جيڪو پاڻي جي لاءِ پريشان آهيون ڀاءُ. اهو موٽر سائيڪل تي تيل ڏسو ڪيڏو مهانگو آ، تيل ڀرائي وري پاڻي ٿا ڀريون. لال جي نگري ۾ رهون ٿا، لال جي نگري چوندا آهن اها ڪشتي آ لال جي، لال سائين جي چوڌاري پاڻي آ، پيئڻ جي لاءِ پاڻي ڪونهي ڪو. ڇا ڪرڻ گهرجي، مالڪن بادشاهن جي مرضي آ. ڏسو هاڻي چڙهيا ويٺا آهن، پاڻي پيئڻ لاءِ پريشان لڳا پيا آهيون اسان. پهرين چوندو هئاسين جهانگارا باجارا پاڻي ڪونهي ڪو، هينئر اوڏانهن پاڻي جام آ، اسان پريشان لڳا پيا آهيون. جیسا کہ یہاں پر موجود شہریوں کی آپ نے باتیں سنی، ان کا کہنا ہے کہ ہمارے گھروں میں واٹر سپلائی کی لائنیں تو لگی ہوئی ہیں، لیکن گزشتہ 2 ماہ سے جو ہے پانی فراہمی جو ہے معطل لگی پڑی ہے۔ ہم وزیر اعلیٰ سندھ اور اعلیٰ حکام سے مطالبہ کرتے ہیں کہ فی الفور پبلک ہیلتھ کی نااہل انتظامیہ کے خلاف نوٹس لے کر پانی فراہمی کو یقینی بنایا جائے۔ کیمرہ مین ٹیم کے ہمراہ ماجد علی قریشی، وش نیوز، سیون شریف۔ مسلم لیگ نون ءِ راہشون احسن اقبال ءَ مزن وزیر عمران خان ءِ ساری ءَ ناظم آباد ءَ گرین لائن بس منصوبہ ءِ ادارکی افتتاح کتگ۔ افتتاحی مراگش ءَ تران کنان ءَ احسن اقبال ءَ گوشتگ کہ افتتاح ءِ واستہ وہدے سر بوتگیں گڑا سرکار ءَ بدترین ریاستی ناشرکاری پیش داشتگ۔ سرکار رینجرز ءَ چہ ہم پولیس ءِ کار گرگ ءَ اِنت۔ مروچی عمران خان گوشیت کہ دگ ءُ شاہدگانی جوڑ کنگ ءَ چہ ملک جوڑ باں۔ ہما کہ اے منصوبہ ءِ ناجائزیں حقدار اَنت، آ باندا کاینت۔ افتتاحی مراگش نون لیگ ءِ ہندی راہشون ءُ باسکاں مزنیں کچے ءَ بہر زرتگ۔ وہدے احسن اقبال ءُ دگہ مردم ءَ گرین لائن پیڈسٹرین پل ءِ سرا روگ بوتگ اَنت، گڑا اودا ڈیوٹی ءَ بوتگیں رینجرز ءَ داشتگ اَنت۔ پاکستان فارماسیوٹیکل مینوفیکچررز ایسوسی ایشن ءِ نیمگ ءَ افغانستان ءِ واستہ درمان دیم دئیگ ءِ کار بندات کنگ بوتگ۔ ایسوسی ایشن ءِ نیمگ ءَ چہ 16 کروڑ کلدار ءِ درمان مزن وزیر عمران خان ءِ ہاسیں سلاہکار جان سلامتی ڈاکٹر فیصل سلطان ءِ حوالہ ءَ کنگ بوتگ۔ ڈاکٹر فیصل سلطان ءَ گوشتگ کہ پاکستانی فارما انڈسٹری ءِ نیمگ ءَ چہ افغان براتانی مدد ءُ کمک ءِ واستہ منت ءَ گریں۔ آئی ءَ گوشتگ کہ درمان ءَ چہ پریں نو ٹرک افغانستان ءِ جان سلامتی وزیر ءِ دست ءَ دئیگ باں۔ پنجاب ءِ دمگ عارف والا ءَ ورناہیں پت ءِ دیم ءَ تیر جنگ ءُ کشگ بوتگ۔ ہالانی ردا عارف والا کرکٹ گوازی ءِ نیام ءَ دو ورنا مڑتگ ءُ جنگ داں تیرگواری ءَ سر بوتگ۔ کشگ بوتگیں ورنا ءِ سیکنڈ ایئر ءِ نودربر بوتگ۔ پولیس ءَ مقدمہ درج کتگ ءُ پٹ ءُ پول بندات کتگ۔ تھانہ رنگ شاہ پولیس ءِ گوشگ اِنت کہ ابوبکر طلحہ ءَ گوستگیں روچ ءَ کرکٹ گوازی ءِ نیام ءَ گوں امیر حمزہ، سعید ءُ اے دگہ لہتیں مردماں جنگ بوتگ۔ گوازی ءَ پد ابوبکر طلحہ وتی پت محمد ارشاد ءِ تیل ءِ ایجنسی ءَ شتگ، ہمودا ملزماں پت ءِ دیم ءَ تیر جتگ ءُ جستگ اَنت۔ الیکشن کمیشن ءَ تحریک انصاف ءِ سینیٹ ءِ امیدوار شوکت ترین ءِ ارادہ رد کتگ ءُ ہلاف اپیل ءِ سرا فیصلہ محفوظ کتگ۔ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ تحریک انصاف ءِ سینیٹ ءِ امیدوار شوکت ترین کاغذانی سرا ہلاف رد کنگ ءِ فیصلہ ءِ ہلاف ءَ الیکشن ٹربیونل ءَ کیس گوشدارگ بوتگ۔ این این پی ءِ امیدوار شوکت امیر زادہ ءِ وکیل ءَ ٹربیونل ءَ گوشتگ کہ الیکشن شیڈیول ءِ شنگ بوگ ءَ گوں ووٹر لسٹ منجمند باں، شوکت ترین ءِ ووٹ الیکٹورل رول ءَ ہوار نیاں۔ شوکت ترین ءَ خیبر پختونخوا ءِ سینیٹ ءِ گچین کاری ءَ بہر زرت نہ کاں۔ شوکت ترین ءِ وکیل ءَ گوشتگ کہ سینیٹ ءِ واستہ الیکشن کمیشن ءِ ووٹ سرٹیفکیٹ درکار ایں، الیکشن ٹربیونل ءَ دلائل ءَ پد فیصلہ محفوظ کتگ۔ پنجاب ءِ سروزیر عثمان بزدار ءَ گوشتگ کہ تحریک انصاف کرپشن ءِ ہلاف کنگ ءِ ایجنڈا ءَ گوں اقتدار ءَ اتکگ۔ نوکیں پاکستان ءَ کرپٹیں مردمانی گنجائش نیست ءُ کرپشن مہلوک ءِ حقانی سرا ڈونگی کنگ ءَ انت۔ کرپشن ءِ گرودار میان استمانی روچ ءِ درگت ءَ وتی یک بیان ءَ عثمان بزدار ءَ گوشتگ کہ کرپشن مئے سرکار ہچ وڑا اوپار نہ کنت۔ تحریک انصاف ءِ سرکار ءَ کرپشن ءِ ہلاف ءَ جوانیں گامگیج زرتگ۔ عثمان بزدار ءَ اے ہم گوشتگ کہ عمران خان ءَ گوست ءَ لٹ ءُ پل کنوکیں مافیا ءِ ہلاف ءَ کاروائی بندات کتگ۔ گوست ءَ بوتگیں کرپشن ءَ ملک تباہ کتگ، باید انوں اینٹی کرپشن وتواکیں ادارہ جوڑ کنگ بہ بیت۔ کرپشن ءِ ہلاسی ءِ واستہ جہد برجاہ انت۔ بنجاہی شنگکاری ءِ وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ مہلوک ءَ مزنیں مدتے ءَ پد سیاسی سرکار ءِ سرا بھیسہ کتگ۔ اے سرکار ءَ کرپٹیں مردم ہوار نیاں۔ ٹویٹر ءَ داتگیں بیان ءَ فواد چوہدری ءَ گوشتگ کہ ٹرانسپیرنسی ءِ سروے بہ بیت یا دگہ سروے بہ بیت، سالاں پد مہلوک گچین بوتگیں سرکار ءِ سرا بھیسہ کنگ ءَ۔ آئی ءَ گوشتگ مہلوک ءَ مزن وزیر عمران خان ءِ ذات ءِ سرا بھیسہ انت ءُ وتی جند ءِ نپ ءُ فائدگ ءِ واستہ کار نہ کنت۔ بلوچستان ءَ کرونا وائرس ءِ کیسانی تہا کمی آنی۔ گوستگیں 24 کلاکانی تہا کرونا وائرس ءِ پنچ نوکیں کیس رپورٹ بوتگ انت۔ بلوچستان ءِ جان سلامتی ءِ محکمہ ءِ ردا کرونا وائرس ءِ مثبت کیسانی کچ 33,515 انت۔ کرونا ءَ چہ وش ءُ دراہ بوتگیں نادرانی کچ 33,112 انت۔ صوبہ ءَ کرونا وائرس ءَ چہ تنیگت ءَ بیران بوتگیں مردمانی کل کساس 362 انت۔ کرونا وائرس ءِ شنگ بوگ ءِ شرح 0.86 درسد انت۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ ما سندھ ءَ محکمیں بلدیاتی نظامے دئیں، نوکیں بلدیاتی نظام ءَ چہ ساری ءَ چہ شرتریں۔ اے سیاسی رنگ دئیگ مہ بیت ءُ پراپرٹی ٹیکس ءِ واک بلدیاتی ادارہاں دئیگ بوگ ءَ انت کہ آئی ءَ وتی پادانی سرا اوشتاتگ ءُ کمک کنت۔ بلاول بھٹو ءَ ہستیں سرکار ءِ سرا ایراد گران ءَ گوشتگ کہ سرکار ءِ ردیں پالیسیانی سبب ءَ ملک گرانی ءِ آماچ انت ءُ مہلوک تکانسر انت۔ اگاں I am F ءِ لوٹ ہمے وڑ ءَ سرجم کنگ باں گڑا مہلوک تکانسر بیت۔ پیپلز پارٹی سندھ ءِ بازیں شہراں گرانی ءِ ہلاف ءَ زہرشانی کنت۔ مزن وزیر عمران خان ءَ جمعہ ءِ روچ ءَ کراچی ءَ گرین لائن بس افتتاح کنت۔ بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ کہ کراچی ءِ مہلوک ءِ نوکیں ٹرانسپورٹ سسٹم ءِ راہچاری ہلاس بوتگ ءُ جمعہ ءِ روچ ءَ مزن وزیر کراچی ءَ ایشی ءِ بندات ءَ کنت۔ زانگ بہ بیت، بنجاہی وزیر اسد عمر ءَ اکتوبر ءِ ماہ ءَ ہم گرین لائن بس ءِ بنگیجی دیوان ءِ جار جتگ ات۔ کراچی ءِ بازیں ہند ءُ دمگاں زمین چنڈ مارگ بوتگ۔ زمین چنڈ ءِ ترندی 4.1 ریکارڈ کنگ بوتگ۔ پاکستان ءَ چہ درستیں مستریں شہر کراچی ءَ زی زمین چنڈ بوتگ ءُ آئی آئی چندی گڑھ روڈ، گلشن اقبال، گلستان جوہر، ملیر، اسکیم 33 ءُ ایدگہ بازیں ہنداں زمین چنڈ مارگ بوتگ انت۔ زمین چنڈ ءِ پیما مرکز ءِ ردا کراچی ءَ شپ ءَ 10 بج ءُ 16 منٹ ءَ اے زمین چنڈ مارگ بوتگ انت۔ ریکٹر اسکیل ءَ زمین چنڈ ءِ ترندی 4.1 گوشگ بوگ ءَ ءُ ایشی ءِ جہلانکی 15 کلومیٹر بوتگ۔ زمین چنڈ ءِ بنجاہ کراچی ءِ ہند ڈی ایچ اے ءَ چہ 15 کلومیٹر دور گوریچانی نیمگ ءَ بوتگ۔ پاک بحریہ ایئر ڈیفنس یونٹ ءَ میزائل ءِ سوبمندیں تجربہ کتگ۔ پاک بحریہ ءِ ربالکار ءِ ردا ایئر ڈیفنس یونٹ ءَ چہ زمین ءِ برز وتی ٹارگٹ نشانگ کاں میزائل فائر کنگ ءِ سوبمندیں تجربہ کتگ ءُ میزائل ءَ گوں سوبمندی ءَ وتی ہدف نشانگ جوڑ کتگ۔ پاکستان نیول چیف ءَ گوشتگ، پاک بحریہ کجام ہم جارحیت ءَ گوں سرجمیں قوت ءَ پسو دئیگ ءِ صلاحیت ءَ داریت۔ کمشنر کراچی محمد اقبال میمن ءَ کراچی ءَ شیر ءِ نوکیں نہاد ءِ نوٹیفکیشن شنگ کتگ۔ نوکیں نوٹیفکیشن ءِ ردا شیر 110 کلدار لیٹرے بیت، بلے کراچی ءِ شہر ءَ 140 کلدار ءَ لیٹرے بہا بوگ ءَ انت۔ سرکار ءَ وتی داتگیں نہاد ءِ سرا بیپاریاں شیر بہا کنائینگ ءَ بے وس انت۔ کمشنر ءِ دیوان ءَ اے فیصلہ کنگ بوتگ ات کہ سرکاری نہاد ءِ ہلاف ورزی کنوکانی سرا قانونی کارروائی کنگ بیت۔ اش کمک کتاں۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ کرونا وائرس ءِ بابت ءَ بازیں پیشگشی کنوکیں مائیکروسافٹ ءِ واہند بل گیٹس ءَ کرونا ءِ ہلاسی ءِ بابت ءَ نوکیں پیشگشی کتگ۔ آؤکیں سال 2022 ءَ کرونا وبا ءِ ایکٹیو فیز کجام ہم وہد ءَ ہلاس بوت کنت۔ آئی ءَ گوشتگ کہ اے سال ءَ کرونا وائرس ءِ ہلاسی ءِ گمان بوتگ، بلے ویکسینیشن ءِ عمل ءِ سستی ءِ سبب ءَ انگت ءَ ہلاس نہ بوتگ۔ بل گیٹس ءَ گوشتگ کہ دنیگا ری انفیکشن ءِ خطرہ است انت، بلے اگاں ما شریں رنگے ءَ کار بہ کنیں گڑا 2022 ءِ آسر ءَ اے وبا ہلاس بوت کنت۔ مقبوضہ کشمیر ءِ دمگ شوپیاں بھارتی فوج ءَ سرچ آپریشن کتگ ءُ سئے کشمیری ورنا شہید کتگ انت۔ قبضہ گریں بھارتی فوج ءَ انٹرنیٹ ءِ آسراتی ہم معطل کتگ ءُ تہی راہ ءُ در بند کتگ انت۔ بھارتی فوج ءَ مزنیں ءُ کیمیائی سلاہ کارمرز کتگ ءُ بازیں لوگ تباہ کتگ انت۔ گڈی ہالانی آہگ تلک سرچ آپریشن انگت ءَ برجاہ انت۔ سوشل ڈیموکریٹک جرمن راہشون اولاف شولز جرمنی ءِ نہمی چانسلر گچین بوتگ۔ چانسلر اولاف ءِ چانسلر گچین بوگ ءَ اینجلا مرکل ءِ 16 سالی سرکار ہلاس بوت۔ سوشل ڈیموکریٹک پارٹی ءَ اولاف شولز ءَ چہ 107 ووٹاں 395 ووٹ رستگ۔ اولاف شولز ءَ چانسلر بوہگ ءَ فرانس ءُ روس ءِ صدراں مبارک بات داتگ۔ برطانیہ ءَ اومیکرون کیس گیش بوان ءَ برطانیہ ءَ پلان بی نافذ کنگ ءِ جار جتگ۔ برطانیہ ءِ مزن وزیر بورس جانسن ءَ گوشتگ کہ اومیکرون ءِ کیس چہ زانتگیں کیساں گیشتر انت، پمیشکا ملک ءَ پیسریگیں جتگیں بندش پدا جنگ باں۔ ہرچ کارندہ چہ لوگ ءَ کار کت کن انت، آ چہ لوگ ءَ کار بہ کناں۔ ماسک ءِ کارمرزی المی کنگ بوتگ ءُ نائٹ کلب ءُ ایدگہ دیوان ءَ آہگ ءُ کووڈ پاس ءِ واستہ دارگ ءَ ہژدری کنگ بوتگ۔ ملک ءِ تہا ڈالر ءِ نہاد برز روانی، مروچی انٹر بینک ءِ کاروبار ءِ ہلاسی ءَ ڈالر برزتریں سطح ءَ سر بوتگ۔ ڈالر ءِ نہاد ءَ 177 کلدار ءَ گیشی بوتگ۔ سود ءِ شرح گیش ءِ باوجود کلدار ءِ نہاد کپان انت۔ ایشی ءِ مستریں توجیل تجارتی خسارہ گوشگ بوگ ءَ انت۔ اوپن مارکیٹ ءَ ڈالر ءِ نہاد 179 کلدار 50 پیسہ بوتگ۔ میان استمانی مارکیٹ ءَ تلہ ءِ نہاد کم بوگ ءِ باوجود ملک ءَ تلہ ءِ نہاد گران بیان بوتگ۔ سندھ صرافہ بازار جویلرز ایسوسی ایشن ءِ ردا ملک ءَ تلہ ءِ یک تولہ ءِ نہاد 250 کلدار گیشی بوتگ۔ تلہ ءِ تولہ ءِ نہاد ءَ 1,23,650 کلدار سر بوتگ۔ قومی کرکٹ ٹیم ءِ وکٹ کیپر بیٹسمین کامران اکمل ءَ گوشتگ کہ اگاں ورناہیں لیبی ارزشت دیگی انت گڑا ڈومیسٹک کرکٹ بند کنگ بہ بیت۔ 2 ارب کلدار ءِ ہرچ ءُ درچ کنگ ءَ ہچ فائدہ نیست۔ کامران اکمل ءَ گوشتگ کہ انڈر 19 کرکٹ ٹیم ءَ چہ در اتکگیں لیبیاں انٹرنیشنل کرکٹ لیب دارینگ بندات کنگ بہ بیت، انچو کہ بے سر ءُ پادیں تجربہ کنگ بوتگ ءُ دگہ یک تجربہ ہم کنگ بہ بیت۔ آئی ءَ گوشتگ کہ پی ایس ایل ءِ اولی ایڈیشن ءَ ابید دگہ پنچ ایڈیشن جوانیں لیب پیش کتگ، نوکیں کیٹگری بدل کنگ بوتگ ءُ زانگ بہ بیت کہ کامران اکمل ءَ پی ایس ایل ءِ ہفت ءَ گولڈ کیٹگریز ءَ ہوار کنگ بوتگ کہ ایشی ءِ آسر ءَ آ دلگران انت۔ پاکستانی باکسر نادر بلوچ افغانستان ءِ حسیب اللہ احمد ءَ گوں مقابلہ کاں۔ اے مقابلہ 11 دسمبر ءَ دبئی ءَ بیت۔ دلگوش کن اے رپورٹ ءَ۔ پاکستانی باکسر نادر بلوچ افغانستان کے حسیب اللہ احمدی کا مقابلہ کریں گے۔ کراچی، پاکستان کے مایہ ناز باکسر نادر بلوچ 11 دسمبر کو دبئی میں افغانستان کے باکسر حسیب اللہ احمدی کے ساتھ world boxing council Asian title کے لیے مقابلہ کریں گے۔ ایونٹ دنیا بھر کے چند بہترین فائٹرز کو اکٹھا کرتا ہے اور یہ مقابلہ 11 دسمبر کو دبئی میں کھیلا جائے گا، جو یقینی طور پر باکسنگ کی ایکشن سے بھرپور رات ہوگی۔ یہ مقابلہ جیتنے والا ایشین باکسنگ چیمپئن بن جائے گا اور ڈبلیو بی سی ورلڈ چیمپئن شپ کے لیے کوالیفائی کرے گا۔ نادر بلوچ اب تک 10 فائٹس میں جیتے اور آٹھ مقابلوں میں ناک آؤٹ کر چکے ہیں، جبکہ ایک بھی مقابلہ اب تک نہیں ہارے۔ امید ہے ہر بار نادر بلوچ یہ مقابلہ جیت کر باکسنگ کی دنیا میں پاکستان کا نام روشن کریں گے۔ وش نیوز، کراچی۔ برطانیہ ءِ پروڈیوسر ءُ عمران خان ءِ پیسریگیں لوگ بانک جمائما گولڈ سمتھ ءِ نوکیں تامر اولی جھلک دیم اتکگ اَنت۔ جمائما خان ءَ ٹویٹر ءَ یک ٹویٹے داتگ کہ آئی ءِ تامر What's Love Got to Do with It ءِ اولی جھلک شنگ کنگ بوتگ۔ اولی جھلک ءَ ازمکار لیلی جیمز ءُ ازمکار شہزاد لطیف گندگ باں۔ زانگ بہ بیت کہ جمائما سمتھ ءِ پروڈکشن ءَ جوڑ بوھوکیں فلم ءِ شوٹنگ لندن ءَ بندات کنگ بوتگ ءُ گمان اِنت کہ اے فلم آؤکیں سال ءَ سینماہانی براہ جوڑ بیت۔ تامر ءَ پاکستانی ازمکار سجل علی ہم گندگ بیت۔ نوں موسم ءِ حال۔ محکمہ موسمیات ءَ بلوچستان ءِ گیشتریں کوہی دمگاں موسم گیش سارت بوگ ءِ گمان پدر کتگ۔ صوبہ ءِ گیشتریں ضلعاں موسم ہشک ءُ سارت اِنت۔ درستاں گیش سارت تریں دمگ کلات اِنت کہ اودا درجہ حرارت -5 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ کوئٹہ ءَ -3، نوکنڈی ءَ 7، جیونی ءَ 7، سبی ءَ 8 ءُ گوادر ءَ 13 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ ایشی ءَ ابید تربت ءَ 14 ءُ زیارت ءَ درجہ حرارت 12 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ ایش اَت انوگیں حال۔ پہ گیشیں حالانی واستہ بچارے وش نیوز ءَ، وزٹ بکنے مئے ویب سائٹ washnews.tv۔ نوں منا زینب عمر ءَ گوں وش نیوز ٹیم ءِ ہمراہی ءَ رضا بدیے۔ اللہ میارے۔ مئے وتی بلوچی چینل۔ ما شمارا پیش داریں وش نیوز ءَ گوں نوکیں دروشمے ءَ۔ ما سر کنیں بلوچستان ءِ نوکتریں حالاں، اھوالانی سرا، سیاسی، چاگردی ءُ مہلوک ءِ جاگیرانی بحث ءُ تران ءِ سرا تبصرہ ءُ تجزیہ۔ بریکنگ نیوز بہ باں یا ہمک روچی حال، لس مہلوک ءِ جیڑہ، دہکان ءُ دریا وردانی جاک ءُ پریات، نودربرانی اڑ ءُ جنجال ءُ آئی سرا سرکار ءِ گامگیج۔ سی پیک گوادر ءِ مہلوک ءِ واستہ چونیں بدلی کاری ءُ دمگ ءِ واستہ چے گیم چینجر ثابت بیت؟ سی سی پیک سرجمیں بلوچستان ءِ دیمروئی ءِ مانزمان۔ بلوچستان ءَ ہوار سندھ، پنجاب ءُ خیبر پختونخوا ءِ سیاسی، چاگردی ءُ معاشی معاملات بہ باں یا اسلام آباد ءَ بنجاہی سرکار ءِ چست ءُ ایر۔ دود ءُ ربیدگ، زبان ءُ لبزانک ءِ دیمروئی دیگ ءَ وش نیوز ءِ کرد۔ جان سلامتی، سائنسدانانی نوکیں پٹ ءُ پول، بدل بوانیں موسم ءِ رنگ ءُ داب، لیب ءُ گوازی ءِ ہال ءُ وشکامی ءِ دنیا ءَ نوکیں تامر ءُ ازمکارانی دزگٹی۔ ڈالر یا اسٹاک ایکسچینج ءِ جنجال، بیپاری چست ءُ ایرانی سرا انت مئے نگاہ۔ دنیا ءِ کنڈ کنڈا چے بوہگا انت، ما ہمک گپا ایر کنیں شمئے دیما۔ مئے ہمک ہال راستی ءَ گوں ہمگرنچ۔ بچاریت مئے وتی بلوچی چینل وش نیوز ءَ۔ جوڑ بوتگ بلوچ ءُ بلوچستان ءِ مھکمیں توار۔ بیر پہ لگورا بات ءُ لگور ہمے ملکاں بات۔ مئے وتی بلوچی چینل۔ شاہتوت کے درخت فوٹوسنتھیسس کے ذریعے پوری توانائی حاصل کرتے ہیں۔ صرف شاہتوت کے پتوں میں پروٹین کی 2000 سے زائد اقسام پائی جاتی ہیں۔ شاہتوت کے درخت چین کے تمام صوبوں میں اگتے ہیں۔ شمالی اندرونی منگولیا خود مختار علاقے سے لے کر شمال مغربی سنکیانگ ویغور خود مختار علاقے تک چین دنیا میں شاہتوت کی سب سے زیادہ اقسام والا ملک بن گیا ہے۔ میر غوث بخش بزنجو دسمبر 1917 ءَ جاؤ ءِ میتگ شانک ءَ ودی بوتگ۔ آئی ءِ کماش ءِ نام سفر خان بوتگ۔ آئی ءَ بنداتی وانگ ءُ زانگ چہ کوئٹہ ءَ در برتگ۔ گیشیں وانگ ءُ زانگ ءِ ہاترا علی گڑھ مسلم یونیورسٹی ہندوستان ءَ شتگ۔ میر غوث بخش بزنجو ءَ طالب علمی ءِ زمانگ ءَ سیاست ءَ گوں حب بوتگ۔ 1938 ءَ چہ علی گڑھ ءَ واتر بوگ ءَ پد آ بلوچ لیگ ءَ ہوار بوتگ۔ 1941 ءَ قلات اسٹیٹ نیشنل پارٹی ءَ ہوار بوتگ۔ 1947 ءَ ریاست قلات اسمبلی بزاں دیوان عام ءِ باسک گچین بوتگ۔ بلوچستان ءِ گوں پاکستان ءِ الحاق ءِ جیڑہ ءِ سرا آئی ءَ اپوزیشن لیڈر ءِ بستار ءَ ایشی ءِ مخالفت کتگ۔ 1956 ءَ شہزادہ عبدالکریم ءِ ہمراہی ءَ آئی ءَ استمان گل نامیں گلے جوڑ کتگ۔ 1966 ءَ چہ روایرکپتی پاکستان ءَ قومی اسمبلی ءِ باسک گچین بوتگ۔ 1970 ءَ ون یونٹ ءِ پروشگ ءَ پد چہ مکران ءَ قومی اسمبلی ءِ باسک گچین بوتگ۔ 1972 ءَ میر غوث بخش بزنجو بلوچستان ءِ گورنر جوڑ بوتگ۔ 1973 ءَ نیپ ءِ سرکار ءِ ہلاس کنگ ءَ پد میر غوث بخش بزنجو وتی چیزے ہمراہاں ہوار دزگیر کنگ بوتگ۔ 5 فروری 1978 ءَ آ یلہ بوتگ۔ 1983 ءَ تحریک بحالی جمہوریت ءَ آئی ءَ جوانی ءَ گوں بہر زرتگ۔ 1985 ءِ غیر جماعتی گچینکاریانی آئی ءَ بائیکاٹ کتگ۔ نامداریں بلوچ راہشون میر غوث بخش بزنجو 11 اگست 1989 ءَ بیران بوت۔ بلوچستان ءِ راجدپتر ءِ یک درپشناکیں درے آسر بوت۔ بلوچستان ءِ سیاسی حالات بہ بنت یا تیوگیں ملک ءِ سیاسی گلانی چست ءُ ایر، بلوچستان اسمبلی ءِ تہا اپوزیشن ءُ حکومت ءِ بحث ءُ تران یا حکومتی معاملات، ملک ءِ تہا معاشی چست ءُ ایر، بلوچستان ءِ چاگردی جیڑہ، قدرتی آفات بہ بنت یا بلوچستان ءِ لس مھلوک ءِ جیڑہ، اے درستاں ما شمارا پیش داریں وتی مراگش سینٹرل پوائنٹ ءَ۔ سینٹرل پوائنٹ بچارت دوشنبے داں پنچ شنبے، شپے ساعت 10:05 ءَ ایوکا وش نیوز ءَ۔ مولانا خیر محمد ندوی 1909 ءَ گوادر ءَ ودی بوتگ۔ آئی ءِ پت ءِ نام میر سید محمد بوتگ۔ آئی ءَ وتی وانگ ءُ زانگ ءِ بندات اسرار الاسلام مدرسہ کراچی ءَ چہ کتگ۔ 1925 ءَ داں 1932 ءَ مدرسۃ العلوم کراچی ءَ چہ وانگ ءُ زانگ در برتگ۔ 1942 ءَ ممبئی ءَ میٹرک پاس کتگ۔ مولانا خیر محمد ندوی ءَ اولی برا 1949 ءَ کراچی ریڈیو اسٹیشن ءَ بلوچی زبان ءَ مراگش کنائینتگ۔ بلوچی زبان ءِ اولی ماہتاک اومان ءِ شنگ کنائینگ ءَ خیر محمد ندوی ءِ جوانیں کردے بوتگ۔ مولانا خیر محمد ندوی ماہتاک سوغات ءِ شونکار ہم بوتگ۔ مولانا خیر محمد ندوی ءَ بازیں کتابانی رجانک کتگ۔ آئی ءَ کلام پاک ہم بلوچی زبان ءَ رجانک کتگ۔ مولانا خیر محمد ندوی 26 نومبر 2000 ءَ کراچی ءَ بیران بوتگ۔ اے مراگش کمک کتاں۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ اے مراگش کمک کتاں۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ السلام علیکم، چہ وش نیوز ءَ من زینب عمر۔ دلگوش کنیں سرحالاں۔ پولیس ءِ مزنیں کچے گوادر کو حق دو تحریک ءِ ننداک جاہ ءَ سر، ننداک ءَ ہواریں مردم برانز گپتگاں۔ پولیس ءِ گوشگیں کہ مئے گور ءَ دکان بند کنائینتگ ءُ زہرشانی کنوک ءُ پولیس ءِ نیام ءَ دپ جاکی بوتگ۔ دومی نیمگ ءَ گوادر کو حق دو دھرنہ ءِ ننداک مروچی 26می روچ ہم برجاہ۔ ڈی جی نیب بلوچستان فرمان اللہ خان ءَ گوشتگ کہ کرپشن ءَ ملک ءِ معیشت باز تاوان داتگ۔ کرپشن ءِ ہلاس کنگ ءِ ہاترا پلگاریں نظام جوڑ کنگ المی ایں۔ اے سال ءَ نیب ءَ چہ کرپٹیں مردماں 2 ارب کلدار 96 کروڑ کلدار ریکور کتگ۔ نیب ءَ درستیں 821 ارب کلدار دست کپتگ۔ بلوچستان یونیورسٹی ءِ نودربر ءَ گوشتگ کہ گوں سرکار ءَ گپ ءُ تران پیما ہاترا کتگ کہ آ بیگواہیں نودربر ءَ بازیاب بکنائیناں، بلے دنیگت ءَ ہچ پیشرفت نہ بوتگ۔ سرکار وتیگیں کتگیں وعدہاں سرجم بکن۔ بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ کہ بلدیاتی بل ءَ لوکل گورنمنٹ ءِ واک ءُ اختیار کنگ بوتگ ءُ کراچی میٹروپولیٹن کارپوریشن ءَ چہ اسپتال، کالجز، اسکول واتر زورگ بوتگ ءُ لوکل گورنمنٹ بے اختیار کنگ بوتگ۔ کراچی ءِ میئر ءِ تچک ءَ گچین کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ اے درستیں چیز چارگ ءُ ما بل ءِ گہتر کنگ ءِ تجویز داتگ۔ داں وہدے واک ءُ اختیار جہلی سطح ءَ منتقل کنگ نہ بنت، نظام گہتر بوت نہ کنت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ لوکل گورنمنٹ ایکٹ ءِ بابت ءَ گوشگ لوٹاں کہ آ ردیں رنگے ءَ پیش کنگ بوگ ءَ انت۔ مئے گور ءَ بلدیاتی نظام جوڑ کنگ ءِ واستہ وہد کم بوتگ، اشتاپی ءَ گوں قانون جوڑ کنگ بوتگ، بلے ایشی ءِ تہا گہتری ءِ گنجائش نیست۔ مزن وزیر ءَ ہچ قانون ءِ بابت ءَ شور ءُ صلاح نہ کت۔ مسلم لیگ نون ءِ راہشون حمزہ شہباز ءَ گوشتگ کہ سرکار ءِ ہلاف ءَ پی ڈی ایم پارلیمنٹ ءِ تہا اور ڈن ءَ مارچ کا۔ عمران سرکار ءِ ہلاسی ءِ واستہ تیوگیں قانونی آپشنز کارمرز کنگ باں۔ زرباری ایشیا ءِ بازیں ملک ءَ چیزانی نیاد کم بوتگ ءَ، بلے پاکستان ءِ یکیں ملکے کہ ادا چیزانی نیاد سر ءِ آسمان ءِ سر ءَ آں۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ ورنا شدت پسندی ءَ رد بہ کن انت اور دیما برونت اور ملک اور راج ءِ نام ءَ رژنا بکناں۔ ما زالبولیں نودربرانی سرا پہر بندیں کہ آ ہمک پڑ ءَ پاکستان ءِ نام ءَ رژنا کتگ۔ سیالکوٹ ءَ مینار پاکستان ءِ ویل 15 بگر داں 24 سال ءِ ورناہانی دست مان ایں۔ کوئٹہ ءِ دمگ پشتون آباد ءَ یک لوگے ءَ گیس لیکیج ءِ سبب ءَ تراک بوتگ۔ تراک ءِ آسر ءَ چک ءُ زالبول ءَ ہوار ہفت مردم ٹپی بوتگ ءُ ٹپی ایمبولینس ءِ سر ءَ اسپتال ءَ سر کنگ بوتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ سی پیک ءِ سیت ءُ نپ مہلوک ءِ دیما پیداک ءَ۔ ما لوٹیں امریکہ ءُ چین ءِ نیام ءَ دوری کم بہ باں۔ میان استمانی معاملہانی سر ءَ پاکستان ءِ واستہ تھنک ٹینک المی ایں۔ آر ایس ایس موجودگی ءَ ہندوستان ءِ دگہ دشمن ءِ ضرورت نہ ایں۔ 9/11 ءَ پد اسلام ءُ پاکستان ءِ ہلاف ءَ پروپیگنڈا کنگ ءَ ایں۔ پاکستان مسلم لیگ نون ءِ سروک ءُ اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ آصف زرداری ءِ نواز شریف ءِ بابت ءَ داتگیں بیان بژن ءُ افسوس ءِ گپے۔ زرداری شری ءَ زانت کہ نواز شریف لندن ءَ پرچا شتگ، باید ایں ما چشیں بیان مہ دیئیں۔ بنجاہی شنگکاری ءِ وزیر فواد چوہدری ءَ گوشتگ، مہلوک ءَ مزنیں مدتے ءَ پد سیاسی سرکار ءِ سرا بھیسہ کتگ، اے سرکار ءَ کرپٹیں مردم ہوار نیاں۔ مہلوک ءِ مزن وزیر عمران خان ءِ ذات ءِ سرا بھیسہ ایں کہ آ وتی جند ءِ نپ ءُ فائدگ ءِ واستہ کار نہ کاں۔ پنجاب ءِ سروزیر عثمان بزدار ءَ گوشتگ کہ تحریک انصاف کرپشن ءِ ہلاس کنگ ءِ ایجنڈا ءَ گوں اقتدار ءَ اتکگ۔ نوکیں پاکستان کرپٹیں مردمانی گنجائش نیست، کرپشن مہلوک ءِ حقانی سرا ڈونگی کنگ ءَ انت۔ پاکستان ءَ اومیکرون ءِ اولی کیس رپورٹ، کراچی ءِ یک پرائیویٹ اسپتال ءَ نادراہیں زالبول ءِ تہا اومیکرون وائرس ءِ تصدیق۔ اے زالبول کرونا ءَ پازیٹیو بوتگ ءُ چیزے روچ ساری ءَ درملک ءَ چہ پاکستان ءَ اتکگ۔ جس فصل کو اگانے میں مہینے لگے، اس کو منٹوں میں پھینک دیا۔ جس کی پیداوار بڑھانے میں سالوں کی تحقیق اور سوچ بچار لگی، اس کو ایک خیال میں ٹھکرا دیا۔ غذا کی قدر کرو، کسان کی قدر کرو۔ یہ کسان تو ایف ایف سی کے ساتھ اپنی ہر فصل کو سونا بنا رہے ہیں، اور کیا آپ آنکھیں کھول کر سوتے جا رہے ہیں؟ 40 سال سے ایف ایف سی سونا یوریا، سونا D A P, F F C D A P, S O P, M O پی، سونا زنک اور بوران جیسی بااعتماد کھادوں اور مختلف مفت فارم ایڈوائزری سہولیات سے کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ فصل چاہے کوئی بھی ہو، آپ کے ساتھ ہے ایف ایف سی کھادیں اور F F C form advisory service. زمین اور پانی کے مفت ٹیسٹ کروائیں اور جانیے کہ کب سونا یوریا، سونا D A P, F F C D A P, S O P, M O پی، سونا زنک اور بوران کی کتنی ضرورت ہے۔ زمین کی متوازن غذا اور صحیح کھاد کا صحیح استعمال آپ کے پیسے اور محنت بچا سکتا ہے اور آپ کی ہر فصل کو سونا بنا سکتا ہے۔ سونا کی بہترین کھادیں۔ سونا اور ایف ایف سی ڈی اے پی کھاد، مضبوط بنیاد، بھرپور پیداوار۔ دوسری تمام کھادوں کی نسبت زیادہ خوراکی اجزاء کی دستیابی، جڑوں کا پھیلاؤ، شگوفوں اور تنے کی بہترین نشوونما، پھل اور بیج کی جسامت اور وزن میں اضافہ۔ سونا اور ایف ایف سی ڈی اے پی سے بھرپور جھاڑ اور بہتر پیداوار سے ہو کاشتکار خوشحال۔ سونا کی بہترین کھادیں۔ فصل چاہے کوئی بھی ہو، آپ کے ساتھ ہے ایف ایف سی کھادیں اور F F C form advisory service. زمین اور پانی کے مفت ٹیسٹ کروائیں اور جانیے کہ کب سونا یوریا، سونا D A P, F F C D A P, S O P, M O پی، سونا زنک اور بوران کی کتنی ضرورت ہے۔ زمین کی متوازن غذا اور صحیح کھاد کا صحیح استعمال آپ کے پیسے اور محنت بچا سکتا ہے اور آپ کی ہر فصل کو سونا بنا سکتا ہے۔ سونا کی بہترین کھادیں۔ فصل کی بڑھوتری کے اہم مراحل پر ترقی پسند کاشتکاروں کی بااعتماد اور پہلی ترجیح۔ سونا یوریا کا ہر دانہ فصل کو رکھے سرسبز اور توانا، ہر مرحلے پہ کسان کا ساتھ نبھائے۔ سونا یوریا۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ فصل کی بڑھوتری کے اہم مراحل پر ترقی پسند کاشتکاروں کی بااعتماد اور پہلی ترجیح۔ سونا یوریا کا ہر دانہ فصل کو رکھے سرسبز اور توانا، ہر مرحلے پہ کسان کا ساتھ نبھائے۔ سونا یوریا۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ ہے مراگش کمک کتا۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ فصل کی بڑھوتری کے اہم مراحل پر ترقی پسند کاشتکاروں کی بااعتماد اور پہلی ترجیح۔ سونا یوریا کا ہر دانہ فصل کو رکھے سرسبز اور توانا، ہر مرحلے پہ کسان کا ساتھ نبھائے۔ سونا یوریا۔ ہے مراگش کمک کتا۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ Pakistan's next big thing is Gwadar Smart Port City. Gwadar is a port city on the southwestern coast of Balochistan, is located on the shores of the Arabian Sea. Development in Gwadar has picked pace and soon to become Asia's largest trade hub. Gwadar is accessible to all parts of the country and beyond with such regional and international connectivity. Gwadar, Pakistan's future, your future. دلگوش کنیں سرجمیں حالاں۔ بلوچستان متحدہ محاذ ءِ سروک ءُ بزرگ سیاستدان یوسف مستی خان گوادر پولیس ءَ کست ءُ کینگ شنگ کنگ ءُ ریاست ءِ ہلاف ءَ گشتانک دئیگ ءِ سرا دزگیر کتگ ءُ مقدمہ درج کتگ۔ گوادر پولیس ءَ یوسف مستی خان مروچی آمید گس ءَ پیش کتگ۔ آمید گس ءِ یک روچی ریمانڈ ءِ سرا یوسف مستی خان پولیس ءَ دست دئیگ بوتگ۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان بلوچ ءَ مستی خان ءِ یلہ دئیگ ءِ لوٹ کتگ ءُ یلہ نہ دئیگ ءِ دروشم ءَ گوادر پولیس تھانہ ءِ انگر کنگ ءِ جار جتگ۔ دومی نیمگ ءَ گوادر انتظامیہ ءُ سیکیورٹی فورسز ءِ جاورانی گرودار ءِ واستہ ہاسیں دیوان لوٹائینتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ ویڈیو اسکینڈل ءِ پژدر ءَ سول سوسائٹی ءِ جوڑ کتگیں قومی اصلاحی کمیٹی ءِ ڈل ءَ گند ءُ نند کتگ۔ اے درگت ءَ تران کنان ءَ سروزیر ءَ گوشتگ کہ ویڈیو اسکینڈل ءِ ہواریں ملزم الم ءَ سزا دیگ بہ باں ءُ ایشی ءِ واستہ ریاست وتی ذمہ واری ءَ سرجم کاں۔ سروزیر ءَ ویڈیو اسکینڈل ءِ سرا بژن پدر کتگ ءُ گوشتگ کہ ایشی ءِ سرا سرجمیں چاگرد سرینتگ ءُ اے اسکینڈل ءَ مئے روایت پادمال کتگ۔ ہما چاگرد کہ انصاف مہ بیت، اودا جرم ردوم زوریت ءُ آئی ءَ گوشتگ، سرکار سول سوسائٹی ءَ ہوار بیت ءُ چاگرد ءِ اصلاح ءِ واستہ وتی کرد ءَ پیلو کاں۔ الیکشن ٹربیونل ءَ ہزانگ ءِ مشیر شوکت ترین ءَ سینیٹ ءِ گچین کاری ءَ بہر زورگ ءِ واستہ اہل قرار داتگ۔ ہالانی ردا الیکشن ٹربیونل ءَ الیکشن کمیشن ءِ فیصلہ ءِ ہلاف ءَ اپیل ہلاس کتگ ءُ شوکت ترین خیبر پختونخوا ءَ چہ سینیٹ الیکشن ءِ واستہ اہل گوشتگ۔ خیبر پختونخوا ءِ ہالی بوتگیں سینیٹ ءِ سیٹ ءِ گچین کاری ءِ واستہ عوامی نیشنل پارٹی ءِ امیدوار شوکت امیر زادہ ءَ شوکت ترین ءِ نامگپتی کاگد چیلنج کتگ ات۔ پاکستان مسلم لیگ نون ءِ صدر ءُ اپوزیشن لیڈر شہباز شریف ءَ کراچی ءَ احسن اقبال ءُ گل ءِ باسکانی سرا تشدد ترندیں لبزاں گوں ایر جتگ ءُ ویل ءِ پٹ ءُ پول کنائینگ ءِ لوٹ کتگ۔ شہباز شریف ءَ گوشتگ کہ عمران خان ءِ فرمان ءَ پد کراچی ءَ رینجرز ءِ وسیلہ ءَ سیکرٹری جنرل احسن اقبال ءَ ہوار گل ءِ راہشوناں باسک لٹ ءُ کٹ کتگ اَنت ءُ نشانگ جوڑ کتگ اَنت۔ بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ کہ بلدیاتی بل ءَ لوکل گورنمنٹ ءِ واک ءُ اختیار کم کنگ بوتگ اَنت۔ کراچی میٹروپولیٹن کارپوریشن ءَ چہ اسپتال، کالجز، اسکول واتر زورگ بوتگ اَنت۔ لوکل گورنمنٹ بے اختیار کنگ بوتگ۔ کراچی میئر ءِ تچک ءَ گچین کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ اے درستیں چیز چارگ ءُ ما بل ءِ گہتر کنگ ءِ تجویز داتگ۔ داں وہدے کہ واک ءُ اختیار جہلی سطح ءَ منتقل کنگ نہ باں، نظام گہتر بوت نہ کنت۔ کراچی ءَ مراگش ءَ تران کنان ءَ اسد عمر ءَ گوشتگ کہ نون لیگ سرکار ءِ ہلاس بوگ ءَ پد گرین لائن ءِ ہچ کار سرجم نہ بوتگ، بسانی بہا زورگ ءِ آرڈر ہم دیگ نہ بوتگ۔ کراچی ٹرانسفارمیشن ءِ پیکج ءِ درچ ءَ پنچ میگا پروجیکٹس ءِ سرا کار برجاہ ایں، دگہ منصوبہانی سرا ہم کار برجاہ ایں۔ کراچی ءِ مستریں جیڑہ آپ ءِ جیڑہ ایں، مہلوک پہ آپ ءَ تلوسگ ءَ انت۔ کے 4 منصوبہ گوستگیں 12 سال ءَ بندات انت، سندھ منصوبہ ءِ سرا ہرچ کار نہ بوتگ۔ سرکار شہر ءِ جنجالانی دیم ءَ ایر کنگ ءُ سرکار ءَ کے 4 منصوبہ ءِ سرا جار بندات کتگ۔ 2023 ءَ کراچی شہر ءَ 26 کروڑ گیلن آپ پجارینگ بیت۔ ایشی ءَ ابید سئے مزنیں نالہانی صفائی ءِ کار ہم بندات کنگ بوتگ۔ دیم ءِ گرماگ ءَ اے کار سرجم کنگ باں۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ مزن وزیر ہچ قانون ءِ بابت ءَ شور ءُ صلاح نہ کنت۔ بنجاہی کابینہ ءَ صوبہ ءِ انتظامیہ تباہ کتگ۔ افسرانی ٹرانسفر ءُ پوسٹنگ ءَ صوبہ ءِ حصہ ءَ زورگ ءَ نہ بیت۔ سرکار بس درقانونی نوٹس جاری کنت۔ بنجاہی سرکار صوبہ ءَ افراتفری شنگ کنگ ءَ انت۔ ما ہچ کسی ءِ بیہار ءَ نہ ترسیں۔ مراد علی شاہ ءَ گوشتگ کہ لوکل گورنمنٹ ایکٹ ءِ بابت ءَ گوشگ لوٹاں کہ آ ردیں رنگے ءَ پیش کنگ بوگ ءَ انت۔ مئے گورا بلدیاتی نظام جوڑ کنگ ءِ واستہ وہد کم بوتگ، اشتافی ءَ گوں قانون جوڑ کنگ بوتگ، بلے ایشی ءِ تہا گہتری ءِ گنجائش نیست۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ ورنا شدت پسندی ءَ رد بکناں ءُ دیما برونت ءُ ملک ءُ راج ءِ نام ءَ روژنا بکناں۔ ما زالبولیں نودربرانی سرا فخر بندیں کہ آہاں ہمک پڑ ءَ پہ پاکستان ءِ نام روژنا کتگ۔ سیالکوٹ ءُ مینار پاکستان ءِ ویل ءَ 15 بگر داں 24 سال ءِ ورناہانی دست مان انت۔ کامیاب نوجوان اسپورٹس ڈرائیو ءِ گڈی سری مراگش ءَ تران کنان ءَ فواد چوہدری ءَ گوشتگ کہ کامیاب اسپورٹس پروگرام ءَ ورناہانی ہوار بوہگ جوانیں گپے۔ آئی ءَ گوشتگ کہ پاکستان کرکٹ ٹیم بنگلہ دیش ءِ جوانیں کارپد ءَ پیش داشتگ۔ بنگلہ دیش ءِ دراہیں سیریزاں پروش داتگ، نوں کامیاب ڈرائیو اسپورٹس صوبہاں ہم بندات کنگ بیت۔ اے درگت ءَ 12 اکیڈمی جوڑ کنگ بوگ ءَ انت۔ نوکتریں ہال ءَ دلگوش کنیں۔ پولیس ءِ مزنیں کچے ءَ گوادر کو حق دو تحریک ءِ ننداک جاہ ءِ سر، ننداک ءَ ہواریں مردم برانز گپتگاں، پولیس ءَ نزیک گور ءَ دکان بند کنائینتگاں۔ اے نوکتریں اپڈیٹ ءَ شمارا دھرنا جاہ ءَ چہ دیگ ءَ کہ تحریک ءِ ننداک جاہ ءَ پولیس ءِ مزنیں کچے ءَ ہوار ننداک ءَ ہواریں مردم برانز گپتگاں۔ پولیس ءَ نزیک گور ءَ دکان ہم بند کنائینتگاں۔ زہرشانی کنوک ءُ پولیس ءِ نیام ءَ دپ جاکی بوتگ۔ دومی نیمگ ءَ گوادر کو حق دو دھرنا ءِ ننداک ءَ مروچی 26می روچ ہم برجاہ بوتگ۔ اے نوکتریں اپڈیٹ ءَ شما دیگ ءَ کہ پولیس ءِ مزنیں کچ گوادر کو حق دو تحریک ءِ ننداک جاہ ءِ سر انت۔ ننداک ءَ ہواریں مردم برانز گپتگ ءُ پولیس ءَ نزیک گور ءَ دکان بند کنائینتگاں۔ زہرشانی کنوک ءُ پولیس ءِ نیام ءَ دپ جاکی ہم بوتگ۔ اے نوکتریں اپڈیٹ ءَ شمارا تحریک ءِ ننداک جاہ ءَ چہ دیگ ءَ کہ پولیس ءِ مزنیں کچ گوادر کو حق دو تحریک ننداک جاہ ءِ سر انت۔ پولیس ءِ مزنیں کچے گوادر کو حق دو تحریک ننداک جاہ ءِ سر انت۔ ننداک ءَ پولیس ءَ مردم برانز گپتگاں کہ پولیس ءَ نزیک گور ءَ دکان بند کنائینتگاں۔ زہرشانی کنوک ءُ پولیس ءِ نیام ءَ دپ جاکی ہم بوتگ۔ دومی نیمگ ءَ گوادر کو حق دو دھرنا ءِ ننداک ءَ مروچی 26می روچ ہم برجاہ بوتگ۔ مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ ما وتی جائزیں حقانی واستہ جہد کنگ ءَ ایں، ما وتی بنکی حقانی ہاترا نشتگ ایں۔ کسے مئے سرا ارش کاں، ما ایشی ءِ پسہ ءَ دئیں۔ ڈی جی نیب بلوچستان فرمان اللہ خان ءَ گوشتگ کہ کرپشن ءَ ملک ءِ معیشت ءَ باز تاوان داتگ، کرپشن ءِ ہلاس کنگ ءِ ہاترا پلگاریں نظام جوڑ کنگ المی ایں۔ نظام ءِ خرابی ءِ سبب ءَ کرپشن گیش بوتگ۔ نیب میان استمانی کنونشن ءَ بہر زورگ ءِ واستہ کرپشن ءِ بہر زورگ ءِ جہد ءَ کم کنگ ءِ کوشست ءَ کنگ ءَ ایں۔ اینٹی کرپشن ءِ روچ ءِ درگت ءَ ڈی جی نیب فرمان اللہ خان ءَ گوشتگ کہ اے سال ءَ نیب ءَ چہ کرپٹیں مردماں 2 ارب کلدار 96 کروڑ کلدار ریکور کتگ۔ نیب ءَ درستی ءَ کہ 821 ارب کلدار دست کپتگ ءُ بلوچستان ءِ ہزانگ ءِ کرپشن ءِ کیس گڈی سیمسر ءَ سر کتگ اَنت۔ مشتاق رئیسانی کیس ءَ ارباں کلدار ءِ جائیدادانی مڈی دست کپتگ اَنت ءُ بلوچستان ءِ سرکار ءِ دست ءَ داتگ۔ نیب ءَ جتائیں کمیٹی جوڑ کتگ اَنت ءُ بازیں پڑ ءَ بدلی آورتگ۔ جعلی درمانانی گرودار کنگ ءِ ہاترا نیب گامگیج زورگ ءَ اِنت۔ بلوچستان یونیورسٹی نودربر ءَ گوشتگ کہ گوں سرکار ءَ گپ ءُ تران ءَ پہ ہمے ہاترا کتگ کہ آ بیگواہیں نودربر ءَ بازیاب کنائینیت، بلے انگت ءَ ہچ پیشرفت نہ بوتگ۔ سرکار وتی کتگیں وعدہاں بھی سرجم بکن۔ بلوچستان یونیورسٹی ءِ نودربر ءَ پریس کانفرنس کتگ ءُ گوشتگ کہ اگاں سرکار وتی وعدہاں پورا نہ کن، گڑا پدا زہرشانی درشان کنگ بی۔ اے رند ءَ زہرشانی گیش شاہگان کنگ بی۔ مسلم لیگ نون ءِ راہشون حمزہ شہباز ءَ گوشتگ کہ سرکار ءِ ہلاف ءَ پی ڈی ایم پارلیمنٹ ءِ تہا ءُ ڈن ءَ مارچ کاں۔ عمران سرکار ءِ ہلاسی ءِ واستہ تیوگیں قانونی آپشنز کارمرز کنگ باں۔ لاہور ءَ رسانکدراں گوں گپ ءُ تران ءِ وہد ءَ پنجاب اسمبلی اپوزیشن لیڈر حمزہ شہباز ءَ گوشتگ کہ زرباری ایشیا ءِ بازیں ملک ءَ چیزانی نہاد کم بوگ ءَ اَنت، بلے پاکستان یکیں ملکے کہ ادا چیزانی نہاد سر آسمان ءَ سر ایں۔ عمران خان کئے سرپد بکن کہ پاکستان ءَ گران بھائی ءَ ڈبل ڈیجٹ کراس کتگ۔ مروچی پاکستان ءَ شد، نیزگاری ءُ بے روزگاری اِنت، بلے نیازی وتی اے ٹی ایم ءِ ہمراہی ءَ نشتگ ءُ شادان اِنت۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ میان استمانی معاملہانی سرا پاکستان ءِ واستہ تھنک ٹینک المی ایں۔ آر ایس ایس ءِ موجودگی ءَ ہندوستان ءَ دگہ دشمن ءِ ضرورت نہ ایں۔ 9/11 ءَ پد اسلام ءُ پاکستان ءِ ہلاف ءَ پروپیگنڈا کنگ بوتگ۔ مئے ہلاف ءَ دری ملک ءَ اناگت ءَ پروپیگنڈا کنگ بوگ ءَ ایں۔ اسلام آباد ءَ کانفرنس ءَ تران کنان ءَ مزن وزیر ءَ گوشتگ کہ ڈن ءَ نشتگیں مردم مئے سرپد باں کہ پاکستان ہترناکیں ملکے۔ ڈن ءِ مردم مئے دود ءُ ربیدگ ءِ بابت ءَ ہچ نہ زاناں۔ مزن وزیر ءَ گوشتگ کہ مئے جہد ہمیش ایں کہ مئے ہندوستان ءَ گوں کشمیر ءِ جیڑہ ءِ سرا گپ ءُ تران بہ کنیں۔ گوں گپ ءُ تران ءَ اگاں جیڑہ گیش ءُ گیوار بہ باں، گڑا ایشی ءَ چہ شترے ہچ نیست۔ افغانستان ءِ جیڑہ ءِ سرا عمران خان ءَ گوشتگ کہ اولی سرد جنگ ءَ دنیا ءَ بازیں تاوان بوتگ۔ افغانستان ءَ گوستگیں 40 سال ءَ مہلوک جنجالانی آماچ ایں۔ افغانستان ءِ جاور مئے واستہ پریشانی ءِ سوب ءَ۔ میان استمانی برادری ءَ پاکستان فنڈ منجمند کتگ اَنت، افغانستان ءِ فنڈانی منجمند کنگ ءَ انسانی بحرانے ودی بوت کنت۔ مزن وزیر ءَ گوشتگ کہ سی پیک ءِ سپت ءُ نپ مہلوک ءِ دیم ءَ پیداک ءَ، ما لوٹیں امریکہ ءُ چین ءِ نیام ءَ دوری کم بہ باں۔ پاکستان مسلم لیگ نون ءِ سروک ءُ اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ آصف زرداری ءِ نواز شریف ءِ بابت ءَ داتگیں بیان بژن ءُ افسوس ءِ گپ ءَ۔ زرداری شری ءَ زانت کہ نواز شریف لندن ءَ پرچا شتگ، باید ایں ما چوشیں بیان مہ دئیں۔ شہباز شریف ءَ گوشتگ کہ نواز شریف ءَ گوں پاکستان ءَ مہر ءُ دوستی ءِ وضاحت المی ایں۔ کرونا وائرس ءِ ہترناک تریں ویرینٹ اومیکرون پاکستان ءَ اولی کیس رپورٹ بوتگ۔ کراچی ءِ یک پرائیویٹ ہسپتال ءَ نادراہیں زالبول ءِ تہا اومیکرون وائرس ءِ تصدیق بوتگ۔ اے زالبول کرونا پازیٹیو بوتگ ءُ چیزے روچ پیسر چہ در ملک ءَ پاکستان ءَ اتکگ۔ سندھ ءِ جان سلامتی محکمہ ءِ ردا زالبول ءِ کانٹیکٹ ٹریسنگ ءِ زانگ ءِ واستہ گیش ٹیسٹ کنگ بوگ ءَ اَنت۔ گوادر۔ انچو کہ درستاں چہ پیش ما شمئے دل ءِ گوشے کہ شما دا گڈ سرا چہ دا گڈی استیں ساعتا مئے ہمراہداری کتے، دل ءِ جہلانکی ءَ شمئے منتوار۔ بینش امیت انت کہ دیوان داں گڈ سرا ہمے وڑا مئے گونا ہمراہداری کاں و مارا شرف بخشی۔ و ما دیوان ءِ منت واریں کہ آ ادا اتکگاں، ساڑی بوتگاں، مارا وتی پرمہریں شرپے بخشتا۔ وشتاں دور و وشتاں باری، وشتاں اہدی دور بلوچانی، مجلس ات و دیوان ات امیرانی، تاب دیگ ڈالشانی بروتانی، دست جنگ در تیر کمانانی۔ زیمراں لانگائی بگردینی، چاکر تو رودانی سئے سولے، ماں بنا اشک و ماں سرا ترے، شاہی تئی ہند و شاہی تئی سندھ ات، تئی چیرگا دیوان و مراگا، کپتے ماں مولائی نگور دیما، ہر ترا بارت نے بات تیلی نی، نے شرتگ و توپانے چکری نی، متری ولوں چا بنا وتکا، اودا ما سبزیں ساوڑا شپتا، جد نجنت امبوئیں چراگ زیداں۔ نوں ما دعوت دییں راستی ءِ ٹیم ءَ کہ آ یک کاکائی شمئے دیما پیش کن۔ راستی ٹیم ءَ استے ما توار کنیں کہ آ استے وش نیوز ءِ نیوز ڈائریکٹر اویس اقبال بلوچ ءِ استے توار ءَ کہ استے پربند استے، آئی استے پلے کنت۔ آ پربند بلوچی زبان ءِ نامداریں شاعر واجہ مراد ساحر ئیگ انت کہ واجہ اویس اقبال بلوچ ءَ وتی توار ءَ گوشتا۔ تو ما دعوت دیں راستی ءِ ٹیم ءَ کہ آ بیت وتی ازم ءَ شمئے دیما پدر بکن۔ چہ گرانیں واب دیدگانا پچ کن۔ جنت چہ گرانیں واب دیدگانا پچ کن۔ شر وتارا ایدگہ راجاں گوں کیل و کچ کن۔ آجوئی ءِ روچ در اتکا، پر شما داتا نپاد۔ فصل کی بڑھوتری کے اہم مراحل پر ترقی پسند کاشتکاروں کی بااعتماد اور پہلی ترجیح۔ سونا یوریا کا ہر دانہ فصل کو رکھے سرسبز اور توانا۔ ہر مرحلے پہ کسان کا ساتھ نبھائے سونا یوریا۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ اے بلوچاں اتحاد، پہ وشیں روچ ءَ اتحاد۔ اے بلوچاں اتحاد، پہ وشیں روچ ءَ اتحاد۔ اے بلوچاں اتحاد، پہ وشیں روچ ءَ اتحاد۔ اے بلوچاں اتحاد، پہ وشیں روچ ءَ گوں مجیں مرگاں شمارا چارگائیں جہاں۔ گوں مجیں مرگاں شمارا چارگائیں جہاں۔ داں ہمرنگ گوں زمین چیر کرتا رہسر۔ بچاں اتحاد، پہ وشیں روچ ءَ اتحاد۔ اے بلوچاں اتحاد، پہ وشیں روچ ءَ اتحاد۔ اے بلوچاں اتحاد، پہ وشیں روچ ءَ اتحاد۔ زند گوازینگ نہ بیت محتاجی ءُ چمداری ءَ۔ زند گوازینگ نہ بیت محتاجی ءُ چمداری ءَ۔ وشدلے باریگ نہ انت پہ نندگ ءُ راہچاری۔ گوانک جنت ساحر شمارا درتہ پچیں پاد شپاد۔ اے بلوچاں اتحاد، پہ وشیں روچ ءَ اتحاد۔ اے بلوچاں اتحاد، پہ وشیں روچ انچو کہ شما یک جوانیں کاکائے شمئے دیما پیش کنگ بو، مراد ساحر ءِ پربند، واجہ اویس پیش کنگ بوتاں، یک بلوچ دوستی ءِ ثبوت ءَ کہ شمارا پیش کنگ بوت۔ ہے بلوچ ءِ اتحاد پہ وشی روچ ءِ اتحاد۔ ہے بلوچاں اتحاد پہ وشی روچاں اتحاد۔ چونکہ شما اے کاکا کستی دیست و چارت، بلے ما پیسرا دگہ گشندہ ءِ نیمگ ءَ رویں کہ آ گشندہ براہوئی زبان ءَ جوانیں سوت گوشی، آئی ءَ شمئے دیما توار۔ واجہ ابراہیم پروانہ کہ براہوئی زبان ءِ نامدار گشندہ ءِ کہ امید ءِ شمارا ایشی ءِ سوت باز دوست بیت۔ واجہ ابراہیم پروانہ۔ منتوار ابراہیم پروانہ وتی وشیں توارا من براہوئی زبانا شمئے دیما الہان کنگا۔ ہر دگہ وہدے ات بلوچ ہور ات، نندگ و ہمکوپگ وتی براتاں۔ اجگر کوہیں لج میارانی، دراہ شت و گار بوتاں میار۔ دراہ میارانی پجیا رپتاں، گوں بلوچاں ساہاں بار گپتاں۔ ما سرا رکشی تاج خراسانی، پنجگاں دار تیگ سپاہانی، ہون ترا باز گوں بلوچانی، عاقبت روچے کنت پشومانی۔ الطاف، مئے گپ و بازاں، بلے مارا استے وہدے ہم خاص خیال دارگی۔ بینش، نوں ما دعوت دییں یک ورنائیں گشندہ کہ گوں وتی وشیں توارا کہ شمئے دیما وتی سوت تالان کاں۔ آئی ءِ تعلق چہ کراچی ءَ، آئی ءَ وتی کسانیں عمرا باز جوانیں سوت گوشتہ۔ نوں ما شمئے دیما توار کنیں علی اکبر کہ آ کیت وتی توارا شمئے دیما الہان کنت۔ گوں چاپاں شمئے دیما پیداکیں علی اکبر۔ پروانہ ءِ توار شما اشکت، امیت ہے کہ شما باز انجوائے کت۔ مئے وتی بلوچی چینل۔ نوں ما دعوت دئیں منصور دلدار ءَ کہ آئی تعلق چہ کراچی ءَ، آ کہ شمئے توار ءَ وتی دیما الہان کن۔ مراگش ءِ یک وشیں بارے ایشی ءِ تہا نوں ما دعوت دییں۔ تو نصیر خضداری چہ خضدار ءَ چہ اتکگیں مہمانے، آئی ءَ مروچی ما دعوت دئیں۔ جزماں کہ نقشے جوزگے پروشیت، ہدلس و شاران ءَ ترا پوشیت۔ ہو کپوت سبزیں مرغ سخن سنجیت۔ راتئی دریا ءِ زریں لنجیں، میل کن چو سہب ءِ رستگیں نودا، ایر کپ ماں گنجیں گوادر ءِ زیدا۔ منت وار کلیں راجاں کہ آیاں داں گڈ سرا مئے ہمراہداری کو۔ باز منت وار۔ گوشتا منا گلاب باغ بلبلا۔ گوشتا منا گلاب باغ بلبلا، باغ بلبلا، باغ بلبلا، باغ بلبلا، ما مروچی یک کامیاب پروگرامے کہ ما دیستا اور مروچی یک کامیاب پروگرامے سہرا کہ ہستے ما درو بلوچانی سرا دیں اور بلوچستان چی گیش ما وش نیوز و آئی ءِ کہ سی ای او احمد اقبال بلوچ و آئی ءِ پورا ٹیم و اویس اقبال بلوچ آئی ءِ محنت کہ انچو شریں پروگرام کہ است۔ مات و گوہار ادا موجود آں، برات ادا موجود آں، آناں اے پروگرام انجوائے کتے، زندگ بیتے، دیمترے سالا پدا شمی گونا ملاقات کنے اور وتی بلوچ راج ءِ ہمے توارا دیما برے کہ واجہ احمد اقبال مئی سروک ءِ، بلوچ راج زندہ باد۔ مئے وتی بلوچی چینل۔ مئے وتی بلوچی چینل۔ بلوچی زبان ءِ نامداریں شاعر عطا شاد 1939 ءَ سنگانی سر کیچ ءَ ودی بوتگ۔ آئی ءِ کماش ءِ نام لال خان بوتگ۔ عطا شاد ءِ اصلی نام محمد اسحاق بلوچ بوتگ۔ عطا شاد ءَ بنداتی وانگ ءُ زانگ ہائی اسکول کیچ ءَ چہ در برتگ۔ 1956 ءَ پنجگور ہائی اسکول ءَ آئی ءَ میٹرک کتگ۔ گورنمنٹ کالج کوئٹہ ءَ چہ ایف اے ءُ بی اے ڈگری گپتگ۔ عطا شاد ءَ ریڈیو پاکستان کوئٹہ ءَ چہ پروڈیوسر ءُ ڈرامہ نویس ءِ بستار ءَ کار کتگ۔ عطا شاد ءَ بلوچی نوکیں شاعری ءِ تہا وت ءَ جوانیں مقامے گپتگ۔ اردو شاعری ءِ تہا عطا شاد ءِ دو کتاب شنگ بوتگاں، یکے سنگاب ءُ دومی برفاب۔ وھدے کہ بلوچی ءِ تہا عطا شاد ءِ دو شعری دفتر شنگ بوتگاں، آہانی تہا شپ سحر اندیم ءُ روچگر ہواراں۔ عطا شاد ءِ پٹ ءُ پولی کتابانی تہا بلوچی نامہ، گچین شاعری، اردو بلوچی لغت ءُ ہپت زبانی لغت ہواراں۔ عطا شاد ءَ 13 فروری 1997 ءَ اے دنیا سفر کت۔ میر گل خان نصیر 14 مئی 1914 نوشکی ءَ ودی بوتگ۔ آئی ءِ سیادی چہ مینگل ٹک ءَ بوتگ۔ آئی ءِ کماش ءِ نام میر حبیب اللہ خان بوتگ۔ میر گل خان نصیر ءَ بنداتی وانگ ءُ زانگ چہ وتی بنکی میتگ ءَ در برتگ۔ میر گل خان نصیر ءَ چہ گورنمنٹ سڈیمن ہائی اسکول ءَ میٹرک کتگ۔ اسلامیہ کالج لاہور ءَ انٹرمیڈیٹ ءِ واستہ داخلہ زرتگ۔ میر گل خان نصیر یک شاعرے، نبشتہ کارے، تاریخ دان، پولکار ءُ سیاستدانے بوتگ۔ میر گل خان نصیر ملک الشعراء ءِ نام ءَ ہم گیر آرگ بیت۔ میر گل خان نصیر ءَ بازیں کتاب نویستگ اَنت کہ اشانی تہا تاریخ بلوچستان، گلبانگ، بلوچستان جدید اور قدیم تاریخ کی روشنی میں، بلوچی عشقیہ شاعری، بلوچی رزمیہ شاعری، داستان دوستین و شیرین، کوچ و بلوچ، گرند، بلوچستان کی کہانی شاعروں کی زبانی، بلوچستان کے سرحدی چھاپہ مار، مشدنا جنگ نامہ، شاہ لطیف گوشی و دگہ کتاب ہوار انت۔ آئی ء تاریخ بلوچستان ء نام ء بلوچانی راجدپتر ء چکا یک جوانیں کتابے نویستگ۔ بلوچ سیاست ء تہا ہم میر گل خان نصیر ء یک جوانیں جاہ و مقامے بوتگ۔ نیپ ء دور ء سرکار ء بلوچستان ء وانگ و زانگ ء وزیر ہم بوتگ۔ میر گل خان نصیر ء 6 دسمبر 1983 ء کراچی ء اے کوڑے دنیا یلہ کتگ۔ مئے وتی بلوچی چینل۔ میر غوث بخش بزنجو دسمبر 1917 ء جاؤ ء میتگ شانک ء ودی بوتگ۔ آئی ء کماش ء نام سفر خان بوتگ۔ آئی ء بنداتی وانگ و زانگ چہ کوئٹہ ء در برتگ۔ گیشیں وانگ و زانگ ء ہاترا علی گڑھ مسلم یونیورسٹی ہندوستان ء شتگ۔ میر غوث بخش بزنجو ء طالب علمی ء زمانگ ء سیاست ء گوں بوتگ۔ 1938 ء چہ علی گڑھ ء واتر بوگ ء پد آ بلوچ لیگ ء ہوار بوتگ۔ 1941 ء قلات اسٹیٹ نیشنل پارٹی ء ہوار بوتگ۔ 1947 ء ریاست قلات اسمبلی بزاں دیوان عام ء باسک گچین بوتگ۔ بلوچستان ء گوں پاکستان ء الحاق ء جیڑہ ء سرا آئی ء اپوزیشن لیڈر ء بستار ء ایشی ء مخالفت کتگ۔ 1956 ء شہزادہ عبدالکریم ء ہمراہی ء آئی ء عثمان گل نامیں گلے جوڑ کتگ۔ 1966 ء چہ روایرکپتی پاکستان ء قومی اسمبلی ء باسک گچین بوتگ۔ 1970 ء ون یونٹ ء پروشگ ء پد چہ مکران ء قومی اسمبلی ء باسک گچین بوتگ۔ 1972 ء میر غوث بخش بزنجو بلوچستان ء گورنر جوڑ بوتگ۔ 1973 ء نیپ ء سرکار ء ہلاس کنگ ء پد میر غوث بخش بزنجو وتی چیزے ہمراہاں ہوار دزگیر کنگ بوتگ۔ 5 فروری 1978 ء آ یلہ بوتگ۔ 1983 ء تحریک بحالی جمہوریت ء آئی ء جوانی ء گوں بہر زرتگ۔ 1985 ء غیر جماعتی گچین کاریانی آئی ء بائیکاٹ کتگ۔ نامداریں بلوچ راہشون میر غوث بخش بزنجو 11 اگست 1989 ءَ بیران بوت۔ بلوچستان ءِ راجدپتر ءِ یک درپشناکیں درے آسر بوت۔ اکرم صاحب خان 9 فروری 1957 ءَ مکران ءِ دمگ پسنی ءَ ودی بوتگ۔ آ بلوچی تژن ءُ بچکند ءِ مزنیں نامے زانگ بیت۔ آئی ءَ وتی بنداتی وانگ ءُ زانگ پسنی ءُ ایف اے چکاس چہ تربت ءَ پاس کتگ۔ آئی ءَ 1970 ءَ ریڈیو اسٹیشن کوئٹہ ءَ نیوز اینکر ءِ بستار ءَ کار کتگ۔ اکرم صاحب خان ءَ پسنی ءِ اولی اھوالکار بوگ ءِ شرپ ہم حاصل اِنت۔ آئی ءِ ردانک ءَ ہوار تژن ءُ بچکندی شاعری ہم نبشتگ۔ آئی ءِ تژن ءُ بچکندی شاعری ءِ دپتر گواتی مات سک پسند کنگ بوتگ۔ آئی ءِ اے دگہ کتابانی تہا یات ءُ سوگات، بل ءُ آلاڑ ءُ پدوانک ہوار اَنت۔ اکرم صاحب خان 15 دسمبر 2017 ءَ بیران بوتگ۔ بلوچی زبان ءِ نامداریں شاعر عطا شاد 1939 ءَ سنگانی سر کیچ ءَ ودی بوتگ۔ آئی ءِ کماش ءِ نام لال خان بوتگ۔ عطا شاد ءِ اصلی نام محمد اسحاق بلوچ بوتگ۔ عطا شاد ءَ بنداتی وانگ ءُ زانگ ہائی اسکول کیچ ءَ چہ در برتگ۔ 1956 ءَ پنجگور ہائی اسکول ءَ آئی ءَ میٹرک کتگ۔ گورنمنٹ کالج کوئٹہ ءَ چہ ایف اے ءُ بی اے ڈگری گپتگ۔ عطا شاد ءَ ریڈیو پاکستان کوئٹہ ءَ چہ پروڈیوسر ءُ ڈرامہ نویس ءِ بستار ءَ کار کتگ۔ عطا شاد ءَ بلوچی نوکیں شاعری ءِ تہا وت ءَ جوانیں مقامے گپتگ۔ اردو شاعری ءِ تہا عطا شاد ءِ دو کتاب شنگ بوتگ اَنت، یکے سنگاب ءُ دومی برفاب۔ وھدے کہ بلوچی ءِ تہا عطا شاد ءِ دو شعری دفتر شنگ بوتگ اَنت، آہانی تہا شپ سحر اندیم ءُ روچگر ہوار اَنت۔ عطا شاد ءِ پٹ ءُ پولی کتابانی تہا بلوچی نامہ، گچین شاعری، اردو بلوچی لغت ءُ ہپت زبانی لغت ہوار اَنت۔ عطا شاد ءَ 13 فروری 1997 ءَ اے دنیا سفر کت۔ میر گل خان نصیر 14 مئی 1914 ءَ نوشکی ءَ ودی بوتگ۔ آئی ءِ سیادی چہ مینگل ٹک ءَ بوتگ۔ آئی ءِ کماش ءِ نام میر حبیب اللہ خان بوتگ۔ میر گل خان نصیر ءَ بنداتی وانگ ءُ زانگ چہ وتی بنکی میتگ ءَ در برتگ۔ میر گل خان نصیر ءَ چہ گورنمنٹ سلیمان ہائی اسکول ءَ میٹرک کتگ۔ اسلامیہ کالج لاہور ءَ انٹرمیڈیٹ ءِ واستہ داخلہ زرتگ۔ میر گل خان نصیر یک شاعرے، نبشتہ کارے، تاریخ دان، پولکار ءُ سیاستدانے بوتگ۔ میر گل خان نصیر ملک الشعراء ءِ نام ءَ ہم گیر آرگ بیت۔ میر گل خان نصیر ءَ بازیں کتاب نویستگ اَنت کہ اشانی تہا تاریخ بلوچستان، گلبانگ، بلوچستان جدید اور قدیم تاریخ کی روشنی میں، بلوچی عشقیہ شاعری، بلوچی رزمیہ شاعری، داستان دوستین و شیرین، کوچ و بلوچ، گرند، بلوچستان کی کہانی شاعروں کی زبانی، بلوچستان کے سرحدی چھاپہ مار، مشدنا جنگ نامہ، شاہ لطیف گوشی و دگہ کتاب ہوار انت۔ آئی ءَ تاریخ بلوچستان ءِ نام ءَ بلوچانی راجدپتر ءِ چکا یک جوانیں کتابے نویستگ۔ بلوچ سیاست ءِ تہا ہم میر گل خان نصیر ءِ یک جوانیں جاہ و مقامے بوتگ۔ نیپ ءِ دور ءِ سرکار ءَ آ بلوچستان ءِ وانگ و زانگ ءِ وزیر ہم بوتگ۔ میر گل خان نصیر ءَ 6 دسمبر 1983 ءَ کراچی ءَ اے کوڑیں دنیا یلہ کتگ۔ مئے وتی بلوچی چینل۔ حاجی محمد اقبال بلوچ 1913 ءَ مکران ءِ تیابدپی شہر پسنی ءَ ودی بوتگ۔ آئی ءِ کماش ءِ نام کہدہ درا خان بوتگ۔ آئی ءَ بنداتی وانگ ءُ زانگ چہ پسنی ءَ دربرتگ۔ چہ کسانی ءَ آ فٹبال ءِ جوانیں لیبی ءِ بستار ءَ زانگ بوتگ۔ آ ایماندار ءُ نیکیں مردمے بوتگ۔ 1927 ءَ 14 سال ءِ عمر ءَ برٹش انڈیا اسٹیم نیویگیشن کمپنی ءَ آئی ءَ وتی عملی زندگی ءِ بندات کتگ۔ آئی ءَ وتی زند ءَ بازیں بیپاری ادارہانی بنیاد ایر کتگ۔ آئی ءَ سوبمندی ءَ گوں اے ادارہ چلائینتگ اَنت۔ 1945 ءَ اقبال کمرشل کارپوریشن ءِ بنہشت ایر کتگ۔ چرشی ءَ چہ تیوگیں بلوچستان ءَ بیپاری چست ءُ ایر بندات بوتگ اَنت ءُ پہ مہلوک ءَ بیپار ءُ کار ءُ روزگار ءِ نوکیں راہ ءُ در پچ بوتگ اَنت۔ اے ادارہانی تہا اقبال انڈسٹریز، پروگریسو بلوچستان لمیٹڈ کوئٹہ ءُ علی اکبر کارپوریشن ءِ وڑیں نامداریں ادارہ ہوار اَنت۔ آ یک جوانیں چاگردی ءُ سیاسی مردمے بوتگ ءُ آئی ءَ بلوچ مہلوک ءِ دیمروی ءِ درگت ءَ شپ ءُ روچ جہد کتگ۔ آئی ءَ بازیں تمغہ ءُ لقب ہم دیگ بوتگ۔ آ بابائے لیاری ءُ نوکیں گوادر ءِ بنہشت ایر کنگ بوتگ۔ ہمے ہزمتانی برورد ءَ سرکار ءَ آئی ءَ 1967 ءَ تمغہ خدمت داتگ۔ آئی ءِ سیاست ایوک ءَ بلوچستان ءُ پاکستان ءَ محدود نہ بوتگ، بلکہ آ میان استمانی سطح ءَ نامداریں سیاسی راہشونے ءِ بستار ءَ زانگ بوتگ۔ چین ءَ گوں سیادی ءَ مہر ءُ محکم کنگ ءِ ہاترا حاجی محمد اقبال بلوچ ءِ کرد شموشگ نہ بیت۔ آ بلوچی اکیڈمی ءِ اولی صدر بوتگ۔ آ بازیں سرکاری ءُ در سرکاری ادارہانی صدر ہم بوتگ۔ مکران ءُ لسبیلہ ءِ ریاستاں ابید بازیں ملکی ءُ در ملکی ریاستاں آئی ءِ دیانتداری ءُ ہزمتانی عوض ءَ آئی ءَ را سند داتگ۔ بلوچ مہلوک ءِ دیمروی ءِ ہاترا آئی ءَ بازیں گرابے وسیلہاں بلوچستان گوں ملک ءُ درملکاں مکران ایوی ایشن ءُ نیشنل ایکسپریس کمپنی ءِ وسیلہ ءَ ہمگرنچ کتگ۔ آئی ءَ ہاس تربت، گوادر، پسنی، جیونی، پنجگور ءُ اورماڑہ ءِ مہلوک ءَ گران بہائیں ٹیکی یے داتگ۔ وانگ ءُ زانگ ءُ جان سلامتی آئی ءِ کتگیں کار مروچی ہم ساڑاہگ بنت۔ بلوچی زبان ءَ شنگ بوتگیں کتاب، تاکبند ءُ ہالتاکانی شنگکاری ہاترا آئی ءَ مالی کمک ہم کتگ۔ حاجی محمد اقبال بلوچ کراچی شہر ءِ فادر آف سٹی ءِ منصب ءِ سرا 1957 ءُ 1958 ءَ فائز بوتگ۔ حاجی محمد اقبال بلوچ 1 ستمبر 1981 ءَ بیران بوتگ۔ بلوچانی جلگہیں شہر کراچی ءَ میوہ شاہ قبرستان ءَ کل ءُ کسارت کنگ بوتگ۔ لالا لال بخش رند دیمروی پسند سیاسی راہشونے بوتگ۔ آ باز رندا بلوچستان ءِ سیاسی تحریکانی تہا کردار ادا کنگ ءِ پدا گرگ ءُ بندیگ کنگ بوتگ، بلے آ داں زند ءِ گڈی ساہتاں گوں وتی دیمروی پسندیں لیکہاں بندوک بوتگ۔ آئی ءَ وتی سرجمیں زند ءَ پوریاگر، دہکان ءُ جہلی طبقہ ءُ لگتمالیں مہلوک ءِ حقانی ہاترا توار چست کتگ۔ 1973 ءَ لالا رند سردار عطا اللہ مینگل ءِ سر وزیری دور ءَ بلوچستان آرٹس کونسل ءِ ڈائریکٹر بوتگ۔ آئی ءَ کراچی باکسنگ فیڈریشن ءِ عہدہ داری ءِ بستار ءَ جوانیں کردار ادا کتگ۔ آئی ءَ لیاری کراچی ءَ زانت ودی کنگ ءِ ہوار تھیٹر ءِ دیمروی دیگ ءَ ہم کار کتگ۔ ملک ءِ اقلیتی برادری ءِ جیڑھانی کم کنائینگ ءَ ہمک جاہ ءَ گون بوتگ۔ لالا لال بخش رند 15 اگست 2010 ءَ کراچی ءَ بیران بوتگ۔ مئے وتی یونٹ ءِ پرشگ ءَ پد چہ مکران ءَ قومی اسمبلی ءِ باسک گچین بوتگ۔ 1972 ءَ گورنر جوڑ بوتگ۔ 1973 ءَ نیپ ءِ سرکار ءِ ہلاس کنگ ءَ پد میر غوث بخش بزنجو وتی چیزے ہمراہاں ہوار دزگیر بہر زرت۔ 1985 ءِ غیر جماعتی راجدپتر ءِ یک درپشناکیں درے آسر بوت۔ محمد بیگ بیگل 1 جون 1936 ءَ لیاری کراچی ءَ ودی بوتگ۔ آئی ءَ وتی بنداتی وانگ ءُ زانگ چہ غلام حسین سندھی اسکول، میٹرک 1954 ءَ چہ ایس ایم اسکول لیاری، انٹرمیڈیٹ 1956 ءَ چہ ایس ایم کالج کراچی ءَ دربرتگ۔ محمد بیگ بیگل بلوچی زبان ءِ نامداریں تژن ءُ بچکند نویس، شاعر، گدار نویس ءُ آزمانکارے بوتگ۔ آئی ءَ سپرنامہ ہم نبشتہ کتگ۔ محمد بیگ بیگل ءَ درملکانی تر ءُ تاب ہم کتگ کہ آہانی تہا ناروے، سویڈن، عرب امارات ءُ عمان ہوار انت۔ آئی ءِ نبشتہ کتگیں کتابانی تہا میجر موکلر ءِ کتاب بلوچی گرامر ءِ رجانک، فاطمہ جناح ءِ کتاب my brother ءِ رجانک، منی برات، قائد اعظم ءِ گوشتانکانی رجانک، بیگ ءِ جند ءِ آزمانکانی انگریزی رجانک، دی پرائز، شکل ءُ ماجین، زنڈی دبار، جوکر ءُ برزگ ہوار انت۔ محمد بیگ بیگل سید ہاشمی اکیڈمی ءِ بنہشت ایر کنوکانی تہا ہوار بوتگ۔ ملا فاضل اکیڈمی ءُ بلوچی اکیڈمی ءِ بنداتی باسک بوتگ۔ آئی ءَ بلوچی زبان ءُ لبزانک ءِ ہزمت ءِ پدا بلوچستان سرکار ءِ نیمگ ءَ چہ ایوارڈ، بلوچی ادبی جہدکار بحرین ءِ نیمگ ءَ چہ سیداد ایوارڈ، بلوچی ڈیپارٹمنٹ بلوچستان یونیورسٹی ءِ نیمگ ءَ چہ لائف ٹائم اچیومنٹ ایوارڈ ءُ کویت ءِ لبزانکی سنگتانی نیمگ ءَ چہ ایوارڈ رستگ۔ محمد بیگ بیگل 12 اپریل 2017 ءَ کراچی ءَ بیران بوتگ۔ عزیز مگسی 1908 ءَ جھل مگسی ءَ ودی بوتگ۔ آئی ءِ سیادی چہ مگسی ٹک ءَ بوتگ۔ آئی ءَ بنداتی وانگ ءُ زانگ چہ وتی گس ءَ دربرتگ۔ آ اردو، انگریزی، فارسی ءُ عربی زباناں زانتکار ءُ بلد بوتگ۔ یوسف عزیز مگسی آشوبی سوچ ءُ فکرے ءِ واہند بوتگ۔ چہ انگریزاں آجوئی گرگ ءِ ہاترا آ انڈین نیشنل کانگریس ءِ جہد ءَ ہوار بوتگ۔ چرشی ءَ پد آ بلوچستان ءِ آجوئی ءِ جہد ءَ ہم اولی سرپ ءَ گون بوتگ۔ آئی ءَ انجمن اتحاد بلوچ ءِ نام ءَ یک سیاسی گلے جوڑ کتگ۔ یوسف عزیز مگسی ءَ بلوچستان کی فریاد ءِ سرحال ءِ سرا یک نبشتانکے نبیستگ۔ اے نبشتانک 17 نومبر 1929 ءَ یک ہفتگی تاکبندے ءَ چاپ ءُ شنگ بوتگ۔ چرشی سبب ءَ گرگ ءُ بندیگ کنگ بوتگ۔ 1934 ءَ آ یورپ ءَ شتگ۔ 9 ماہ ءَ رند پدا بلوچستان ءَ واتر بوتگ۔ یک رندے پدا سیاسی چست ءُ ایراں ہوار بوت۔ میر یوسف عزیز مگسی 31 مئی 1935 ءَ کوئٹہ ءَ اتکگیں زمین چنڈ ءِ سبب ءَ بیران بوت۔ ہمے وڑا بلوچانی یک نامداریں راہشونے چہ بلوچ راج ءَ سر سست۔ مئے وتی بلوچی چینل۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بنگیج کناں پاکیں ہدائے نام ءَ کہ جہان ءُ عالم ءِ مالکیں۔ کل چاروکاں، شمئے میزبان ڈاکٹر رمضان بامری بلوچ، بلوچ مراگش ءَ وش نیوز ءَ گوں شمارا ساڑی انت۔ بلوچ ادارہانی کرد، آ کتابجاہ بہ بنت، اکیڈمی بہ بنت یا دگہ گل بہ بنت، و خاص کر ادبی لٹریچر گل بہ بنت، مثل لبزانکی۔ ما ہمے بابت ءَ گپ جنگ ءِ واستہ مئے گورا بازیں مہمان موجود انت۔ مرچی ما سید ہاشمی ریفرنس کتابجاہ ءَ اتکا ساڑی بیتگیں کہ چہ ما مرچی مزنیں مراگشے بئیگ انت۔ تو مئے گورا مہمان انت اولی کہ یک مصنفے، کتاب نبشتہ کنوکے و پولکارے۔ واجہ اولی کتاب اتکا چاچ گنج۔ ما اے واجہ گپ جنیں، مئے مہمان انت واجہ قدیر بلوچ۔ قدیر بلوچ ءَ ما وش اتک کنیں دیوان ءَ، وش اتک واجہ۔ باز منت قدیر صاحب، مئے اولی جست گوں شمارا ایش انت کہ شما ادارہ تو وابستہ، خاص کر سید ہاشمی ریفرنس لائبریری ءَ، شما ادا نشتگ وتی ہما گوشاں کہ کتابے کہ چاچ گنج کہ جوڑ کتا، شما ادا تا چہ حد کار کتا و ریفرنس لائبریری شما تا چہ حد استفادہ کتا، فائدہ چست کتگ؟ جی، کتابجاہ اگاں چاہے ادا بہ بی یا کہ دنیا ءِ کجام بھی کنڈ ءَ بہ بیت، آئی یک بلاہیں کردے چاگرد ءِ جوڑ کنگ ءَ و چاگرد ءِ دیم ءَ برگ ءَ۔ گپ سید ریفرنس کتابجاہ ءَ ما بکنیں، گڑا او من وتی ہما کتاب کہ پٹ و پول کتا، آئی ءِ مستریں کہ ہمچین کریڈٹ کہ کرد استیں، آ سید ریفرنس لائبریری۔ اگاں سید ریفرنس لائبریری مہ بوتیں، او بگندے من ہم ادا میاتکیناں، من ادا میاتکگ اتاں، بگندے منی دلگوش اے نیمگا نہ بوتگ۔ چونکہ ما سید ریفرنس لائبریری ءَ صبا صاحب ءِ ہما کہ آئی ءِ محبت ہما ہمچین بوتگاں کہ ہمدردی آئی ءِ نزیکی بوتا، آئی ءَ مارا ہمچو گیشتر کشت آرتا۔ ما کہ ادا اتکگیں سید ریفرنس کتابجاہ ءَ مارا ہمے سکین دیگ بوتا کہ اے پڑا کار بکن، اے چیز ءَ کار بکن، اے چیز چوشیں، اے چیز مئے بیگواہیں، اے چیز درگیجگی، دنز و مداں چہ کشگی۔ چریشی ءَ چہ مئے حب و واہگ گیشتر بوتا۔ چو پدا کہ ما وتی لوگا، من لوگا ہم بلوچی ما لبزانک ءِ دوستی و ما پیریں کماش است، ما چما چہ گڑا کتابجاہ منا ہما حد ءَ کمک کتا کہ من وتی سرجمیں کتاب کہ من اے چیز ءَ ہچ پریشان نہ بوتگاں کہ ما اے کتاب ءَ را کجام رنگ ءَ چہ منی سرجمیں کار، حالانکہ ما ہمے کہ کمپوزنگ بہ بی، چیزانی ارینجمنٹ بہ بی، اے حد تک کتابجاہ منا کمک کتگ، وت پہ وت منا جست کتگ، تئی ریسرچ، تئی پٹ پول کجا سر بوتا، ہمے چیزاں منا گیشتر دلبڈی داتگ و ما ہمے چیز وتی ایوکا من نہ بگندے ہر یک نودربرے، یک بلوچے آ ادا کیت، آئی ءَ را ہما رنگ ءَ کمک کنگ بیت کہ انچو مردم سرپد بیت کہ مردم وتی لوگ ءَ فیملی مردمانی گوما ہور نشتگ و آئی ءَ را کمک کنگ ءَ، آئی ءِ دیمروی ءَ دیم ءَ برگ ءَ۔ قدیر صاحب، تو باز وشیں گپے جا کہ ما چو گپاں چہ سرپدی بیتاں کہ ریفرنس لائبریری مہ بیتیں، شاید شمئے کتاب چاچ گنج اوں نیاتکگ۔ پد ہمے ڈول ءَ شما گوشگ ءَ ات کہ صبا دشتیاری شہید ءَ آودا ایشی جہد بیتگاں، تو اے خاص کر مرچی ما مئے لائبریری ءَ نشتگیں، مئے چپ چاگرد ءَ کتاباں، اے درا واجہ شہید صبا دشتیاری و آئی دور تیوگیں ٹیم ءَ اشتگ، واجہ کامریڈ صاحب بہ بی، واجہ عظیم دہقان بہ بیت، مئے جند ہم پجے گون بیتا، جمال ناصر بہ بیت، غلام رسول کلمتی بہ بیت، غلام رسول بہ بیت، دگہ سنگت مئے بازیں، ظریف بہ بیت، واجہ ظہیر احمد بہ بیت، اے بنیادی مردم بیتگاں۔ و خاص کر من بگوشاں کہ صبا صاحب یک ٹیمے بیتا کہ آ ٹیما کار کتا و بازیں نام ما گوشت ہم نہ کنیں، مئے دپا دے، اے وھد ما بے حال ایں۔ بلے من اے گپ ءَ کنگ لوٹگا کہ شما گوشگ کہ ریفرنس لائبریری ءِ بنیادی کار ہمیش انت کہ ادا باید پٹ پول بہ بیت اور لائبریری تئی ہیالا یک خاص مقطع فکر ءِ کہ کل بلوچ ءِ شمئے ہیالا اے لائبریری؟ جی، اے تو جست کتگ ات کہ اے لائبریری کل بلوچ ءِ یا چنے، اے یک باز جوانیں جستے۔ اے لائبریری کل بلوچ ءِ۔ اگاں اے گپ ءَ ما اے بچاریں کہ اگر کل بلوچ ءِ مہ بوتیں، مرچی اے لائبریری ہما جھد کنگ بوگاں کہ پہ ہما کل بلوچ ءِ باندات ءِ یک وشی و وشی آرگ ءِ واستہ صبا صاحب ءَ کہ اے لائبریری جوڑ کتگ، ہمے امیت و ہمے چیز دیما ایر کتگ کہ اے یک سرجمیں بلوچ ءِ۔ اے گپے منی دیما جتگ کہ لائبریری ءِ توکا ہر پگر ءِ مردم اتکاں، نا اے لائبریری ءَ گوں کسی سیاسی، آئی ءِ مذہبی ہچ وڑیں پگر ءَ گوں بندوک نہ انت۔ ہر مردمے کجام بھی ہما پگر ءِ داروکیں آ اتکاں لائبریری چہ پاد جست کت کن۔ چون گڑا ہمے گپ ءَ چہ زانگ بی کہ چاہے آ نیشنل پارٹی ءِ بہ بی یا آ کجام بھی ہما نیکراہی مذہبی نیمگ ءِ مردم بہ باں یا آ کجام بھی نیمگ ءِ چی یک پگرے طبقہ بہ بی، آ لائبریری اتکاں۔ ما اے گپ ءَ اے رنگ ءَ بچاریں کہ کل بلوچ ءِ لائبریری اے واسطہ کہ آ مرچی لائبریری بلوچستان انسائیکلوپیڈیا ءِ سرا کارائیں۔ بلوچستان انسائیکلوپیڈیا بلوچستان و بلوچ ءِ ہر چیز ءِ بابت ءَ آئی ءِ چی جم کنگ و آئی ءِ شوہاز کنگ واسطہ گڑا اے گپ الم ءَ ہمے چیز ءَ چہ پدر کن کہ اے کل بلوچ لائبریری۔ دومی ایش انت کہ ہما کہ بلوچ ہر مڈی آ کہ آ تاکبند و ماہتاکانی رنگ ءَ کہ ہما صبا صاحب ءَ یک پہ یک ءَ شتگ و چست کت، دست گپتگاں، آ شوہازتگاں، آناں چی پہریزتہ رکینتہ و مرچی ہمے لائبریری ءَ ہما چیزاناں، اے چیزاناں ڈیجیٹائزیشن ءِ نیمگ ءَ برتہ۔ مرچی اے چیزاناں رکینگ ءِ واستہ آئی ءَ را اسکین کنگ بوتہ۔ اے کار ءَ گوں منی جند ہوار بوتہ۔ من زاناں کجام بزگی ءَ و کجام سنگتاں کجا وڑا، مطلب، ذاتی ہما خرچ وتی ذاتی کیسگ ءَ چہ کتہ و ہمے سنگت کہ ادا کار کتہ، سنگتاں کار کتہ و ہمیشانی ورگ ہمے نیمروچ ہمے جنجالی درائیں بچکاں وتی لوگا چہ۔ او اگاں اے لائبریری ءَ را چو آدگہ لائبریریانی و کتابجاہانی وڑا کہ ہمانا اے کمک رسی، اے لائبریری ءَ ہما رنگ ءَ اگاں کمک برسی، من گوشاں کہ بلوچی ءِ کہ ہما لبزانکی ہما مڈی کہ استاں، بلوچستان ءِ ہمک ہما کہ مڈی کہ بلوچ ءِ گوما آئی ءَ را یک دگہ رنگے داں۔ باز وش واجہ قدیر صاحب، تو جوانیں گپے جا کہ اے لائبریری کل بلوچ ءِ گیں، یک مکتب فکر یا یک عقیدہ داروک یا یک سیاسی حوالہ، یک گروپے ءِ یا یک خاص مردمے ءِ یا طبقہ ءِ یا قومے ءِ نہ ایں، یا قبیلہ ءِ نہ ایں، بلکہ کل بلوچ ءِ گیں۔ باز جوانیں گپ، چونکہ صبا صاحب ءِ وتی ہم ہمے فکر و حیال بیتگ کہ اے لائبریری ءَ ما کل بلوچ ءِ واستہ بکنیں۔ منی دومی جست اش ایں کہ وہدے ادا ما گندگا ایں کہ جنک، بچک، ہمک نودربر آں، آ کراچی یونیورسٹی بہ بنت، آ لیاری یونیورسٹی بہ بنت، آ ملیر مختلف کالجانی بہ بنت، یا ایشی کہ ہما مردم کہ پٹ پول کنگ ءِ حب داراں، روچے چیچو کچ و کساس ءَ ورنا کایگ ایں، تو اے ورنا کہ ادا پیداک آنی کل ضرورت ریسرچ ءِ، پٹ پول ءِ، تئی ہیال ءَ پورا بئیگ ایں؟ جی، باز جوانیں جستے کہ ریسرچ ءِ بابت ءَ تو اے گوشگا ات کہ گونڈو منی وتی چمانی گندگیں کہ ادا ریسرچ ءِ واستہ چہ بلوچستان بہ بی، چہ ڈنی ملک بہ بی، ایران بہ بی، یا کجام بھی ہما مردم کہ بلوچی چہ پاکستان ءِ اے ملک ءَ چہ ڈنی، آ ہم کہ ادا وتی ریسرچ ءَ وتی سرجم کن۔ مستریں وشیں گپ ایشیں کہ ترا بلوچستان ءَ اگاں ہما بلوچی مواد ترا اگاں دست، اگاں دگہ جاگہ دست مہ کپیت، گڑا تو دلجم ئے کہ ترا ادا، ترا سید ریفرنس لائبریری ءَ رسیت، چونکہ آئی ءِ نام ریفرنس لائبریری۔ او مستریں گپ ایش نہ کہ مطلب ادا تنا مواد رسنت تو ہمے موادانی رسگ ءِ ہمراہی ءَ ترا ہمینکہ کمک چہ لائبریری ءَ ہمے کہ رکینگ ءَ لائبریری ءِ ہما سنگتاں، آئی ءِ باسکاں، آ ترا ہما حد ءَ کمک کناں کہ ہما چیز بلکیں تئی ذہن ءَ نہ بوتہ، تو آئی ءَ را ترا وت کاری دنت کہ تئی اے کمک ہمچے، چونکہ ہمے مول و مراد ایشانی کلیں سید ریفرنس لائبریری مول و مراد بلوچی و بلوچستان و بلوچی زبان ءِ رکینگ ایں، گڑا پمیشکا ترا ہمینکہ دلبڈی داں، ترا ہمینکہ سکین داں کہ تو وتی ریسرچ ءَ جوانیں وڑیا وتی سرجم کت کنے۔ ترا اے ریسرچ ءِ بابت ءَ ترا اے مواد ترا بگندے ترا باقی بلوچستان ءِ باقی جاگہاں ترا دست نہ کپی، بلے سید ریفرنس لائبریری ترا الم دست کپی۔ واجہ قدیر صاحب، یقیناً ما ہمے گپ ءَ سرپد ایں کہ ریفرنس لائبریری مول مراد کل بلوچ ئیگ انت۔ ایون کہ ما اے گپ ہم کت کناں، بغیر بلوچ ءَ ادا ما گندیں دگہ قوم ہم پیداک انت۔ سندھی زبان گپ جنوک، اردو زبان گپ جنوک، پنجابی زبان زبان ءِ گپ جنوک، پشتو زبان ءِ گپ جنوک، کل مردم ادا پیداکاں ریسرچ کنگ۔ ادا ہچ تفریق نہ کہ اے کلی بلوچ اتکا، نان بلوچ اتکت نہ کن۔ مئے گورا نان بلوچ ہم ممبر آں۔ ادا پیداکاں ملیر دمگا چے، کراچی یونیورسٹی علاقہ چے، یا شکر لیاری چے، یا کراچی دگہ دمگا چے، پاکستان ہر ہندا چے ادا پیداکاں آ ریسرچ کنگ آیاں۔ قدیر جان، شما ریفرنس لائبریری ءِ باندات ءَ چطور گندگ ءَ بارے؟ جی، اے ادارہ باندات ءِ تو گپ ءَ، باندات منا رژنا گندگ پیداکیں، پرچہ کہ اے ادارانی باندات کہ رژنا ہما وھد ءَ باں کہ آئی ءِ راجانی ورنا پہ ہما ادارانی واسطہ ہم کوپگ بہ باں۔ چو ما گندیں کہ ہمے ورنا کہ نودربراں یا کراچی یونیورسٹی بہ باں یا اے دگہ کجام بلوچستان کجام بھی دمگ بہ باں کہ ادا کاں، گڑا الما گوں اے کتاب جاہ گوں کاں نزیکی کناں ءُ کمک آنی گونی۔ بلے دگہ یک گپ ایش انت کہ بلوچ راج دنیا ءِ کجام بھی کنڈا نشتہ، انو منی ہما چن وتی یک ریسرچ، وتی یک چن کہ اے لائبریری ہما لائبریری کہ ایشی ءِ توکا بلوچ ءُ بلوچی ءِ ہما کوہنیں ترا مواد دست کپاں ءُ ایشی ءِ دیما برگ ءِ ہاترا انسائیکلوپیڈیا ءِ سرا کار بوئیں ءُ بلوچ دنیا ءِ کجام بھی کنڈا نشتہ، آئی ءَ گوں من ہمے دزبندی کناں، آ بیاں تو اے کتابجاہ گوں نزیکی بکناں، کجا کار بکناں، گوں کار نہ کناں، وتی ہما مالی کمک ءَ گوں بکناں گوں کہ ہما سنگت کہ آ زانت کہ من وت اتک نہ کناں اے لائبریری ءَ، لائبریری ءَ گوں ما چیز نزیک بوت نہ کناں، منی وتی دزگٹی است۔ ہما سنگت کہ ہما لائبریری ءِ کاراں اور ہمے لائبریری ءِ کاراں ہما مالی کمک بکناں ءُ لائبریری ءَ گوں چین بکناں کہ باندات ءَ یک جوانیں ادارہ ہمچو دیمتر ءَ روان بہ بیت۔ منت وار واجہ قدیر صاحب، تئی باز منت، تو مارا وہد دات، تو ریفرنس لائبریری ءِ ہما بنیادی گپ، ہما بنگیجی گپ کہ ہستاں، ہما اڑ ءُ جنجالانی سرا شما گپ ءَ ات۔ یقیناً لائبریری یا ریفرنس لائبریری ما گپ کنگ ءَ ایں، بزاں کہ ما ایشی ءَ سید ہاشمی ریفرنس کتابجاہ گوشگ ءَ ایں۔ تو یک ادارہ ئے۔ مرچی مئے اگاں وتی ادارہ ءَ مضبوط بہ کنیں، وش چینل مئے یک ادارہ ئے، آ ادارہ اگر مضبوط بہ بی، ہمے ڈول ءَ ریفرنس لائبریری مئے بلائیں ادارہ ئے، اگر اے ادارہ مضبوط بہ بنت، یا دگہ کل ادارہ کہ بلوچانی آ شال ءَ بہ بنت، آ تربت ءَ بہ بنت، آ کوئٹہ ءَ بہ بنت، ما گوشاں کہ شال کوئٹہ یا کہ تربت ءَ بہ بنت یا گوادر ءَ، پسنی ءَ، ہر کجا یا درملک ءَ بہ بنت، اے ادارہ مضبوط کنگ لوٹاں۔ ادارہ تئی باندات گوں وتی راج ءَ وابستہ ایں۔ گلیں چاروکاں، ادا گونڈیں اوشتے گریں، اوشتانت پدا گوں یک مہمانی۔ جوانی ءَ گوں شمارا گپ تران کنیں۔ مئے وتی بلوچی چینل۔ مئے وتی بلوچی چینل۔ جی گل چاروکاں، یک برے پدا وش اتک کناں، گپ ءُ تران جاری انت۔ بلوچ مراگش ءَ شمئے میزبان ڈاکٹر رمضان بامری بلوچ، گوں وتی بلوچ مراگش ءَ وش نیوز ءَ گوں شمارا ساڑی انت۔ ما گپ ءَ ادارہانی کرد، خاص کر سید ہاشمی ریفرنس لائبریری ءِ کرد کہ مرچی ما آئی ماڑی ءِ تہا نشتگ ایں۔ چپ چاگرد ءَ کہ شما کتاباں گندگ ءَ ات، اے درائیں کتاب بے مٹ ءُ بے مثالیں چیز انت۔ اے ہما سرمایہ، ہما ہزانگ انت کہ دنیا ءِ ہچ نعم البدل یا ہچ زر ءَ گوں اشانی نعم البدل بیت کت نہ کنت۔ اشانی بدل، اشانی مٹ ہچ چیز ءَ گوں ہوار کت ما نہ کنیں، پرچا کہ اے انسان ءِ زند انت۔ شہید صبا دشتیاری ءَ وہدے کہ ماڑی جوڑ کت، آئی ءَ پگرے است ات کہ بلوچ ہما وہدی زندگ بیت کت کنت کہ وانندگ بہ بیت، زانتکار بہ بیت، سرپد بہ بیت۔ مرچی ما گندگ ءَ ایں، بلوچ ورنا سرپد انت، آ وانگ ءِ نیمگ ءَ پیداک انت۔ مئے دومی مہمان انت لائبریری کارمستر واجہ غلام رسول بلوچ صاحب، ما ایشی ءَ گوں جست پدا وتی کنیں، ما ایشی ءَ پیسر تو سچے واجہ ترا وش اتک کناں۔ گل چاروکاں، ما لوٹیں کہ واجہ ءَ جست بکنیں کہ ریفرنس لائبریری اے واجہ کہ جوڑ کتگ سید صبا دشتیاری ءَ، ایشی ءِ بنیادی مول مراد پہ وتی راج ءَ و ہاس کر پہ وتی لبزانک ءَ چی انت؟ انچو کہ تو سوال جست کتگ کہ اے سید ریفرنس لائبریری ءِ مول و مراد چی انت؟ منی واجہ، منی خیال ءَ بازیں چیزے واجہ صبا ءَ وتی زند ءَ پدر کتگ اتاں و آئی ءَ گوشتگ ات کہ اے ریفرنس لائبریری ءِ مول و مراد چی انت؟ اولی گپ ایش انت کہ ما اے لائبریری سئے لبزانی سرا بستہ۔ یکے بلوچ و بلوچستان و بلوچی۔ اور اے سئے لبز گوں اے لائبریری ءَ ہمگرنچ انت۔ درستاں چہ پیسر ما کہ استاد ءَ وتی زند ءَ کہ اے جہان ءِ تہا، یعنی تو ہمے بگوشے کہ تیوگیں دنیا ءِ تہا ہرچ لبزے کہ بلوچی تہا شنگ و چاپ بیتہ، آ واجہ ءَ چتگ و یک جاگہ کتگاں۔ منی ہیال ءَ اے مستریں یک کارے کہ واجہ ءَ وتی زند ءَ کتہ اور مرچی ما آیانی، منا گوں اور تئی مئے نائب کارمستر واجہ رمضان بامری، آئی ءَ چہ ابید دگہ سنگت ہرچی ہستاں، ما آیانا سارگ و سنبھالگیں و ہما کہ راہ، ہما کشک کہ واجہ مارا داتا بیتا، ما ہما زرتگ و دیما روگیں۔ دومی ایشی کہ مئے استیں بلوچستانی کا کہ آ یک مزنیں کارے کہ وتی زند ءَ واجہ ءَ اعلان کتگ ءَ کہ ما بلوچستانی کا حوالہ ءَ چہ جستیں کار بکنیں اور آئی حق ءَ تک ما کار کتا و مئے کار دیما روگیں۔ ہمے حوالہ ءَ چہ من اے گوشگ لوٹاں کہ بلوچی زبان ءِ دیمروی واسطہ کہ مروچی ما گندیں کہ مئے لائبریری ءَ گالگنج ءِ نام سرا یک نوکیں ڈکشنری ءِ کہ آئی ءِ چل و لانچ بیگا ایں، آ ما و انشاءاللہ تعالی ہمے سال ءَ زیت آ شمئے دیما کئیت کہ آ انچیں گالگنجے کہ آئی توکا ہر لفظ موجود ہے اور تقریباً 13 چہ 1400 پیج سر ہے، تاک بندانی تاک سر ہیں۔ تو من گوشاں کہ اے بلوچی زبان ءِ دیمروی ءَ سک باز دیم ءَ اور باز وشیں گپے۔ ایشی ءَ چہ ابید دومی لفظ من گپ جتگ ءَ بلوچستان ءِ حوالہ ءَ۔ انچو کہ شمارا کمنے کہ تاریخ بلوچستان بلوچستان ءِ حوالہ ءَ چہ باز چیز لکھگ بیتا اور باز آئی تاریخ سرا ہم باز چیز لکھگ بیتا۔ اے وہدا مئے کرا عطا الرحمان ءِ ہما کتاب کہ ایشی ءَ چہ پیسر شنگ و چاپ بیتا، آ یک رندے پدا ما جو استیں آئی ءِ ہما کہ چیز کہ ایشی ءَ چہ پیسر چاپ نہ بیتگاں، آ صورت ءَ موجود بیتگاں، آ مروچی ما جو استیں رجانک کتگاں، واجہ رمضان بامری ءَ، واجہ ڈاکٹر حمید ءَ کہ آ دوبر نوک کتا، ما آئی ءِ ہما کہ چیز چاپ نہ بیتگاں، آ تقریباً منی اندازہ ہمیش انت 250 تاک ءَ چہ بگر 350 تاک ءَ کہ ایشی ءَ چہ پیسر مہلوک دیما چہ نہ گوستگاں۔ آ ہم ایشی تہا ما موجود انت۔ اے بلوچستان ءِ حوالہ ءَ ما گپ جنگ۔ واجہ باز منت، باز جوانیں اندازے شما مول مراد کتاب جاہ گوشتاں۔ ظاہر ہے کہ ریفرنس لائبریری یا پٹ پول کارا کن، آ جرنل کارا کن، آ ریسرچ جرنل کارا کن، انچو گلزمین شما ذکر کت، بلوچی نیکا ذکر شما کت، تو انسائیکلوپیڈیا ذکر کو، و تاریخ بلوچستان کہ مکمل ڈاکٹر حمید و منی ایشی شما ذکر کو، گالگنج ذکر کو، یقیناً ادارے کہ درو کار لائبریری ہے۔ شما بارے بگوشے کہ کتاب جاہ تا کجا حد لبزانک ءِ یا ادب ءِ ہما آڑاں یا رہبند صورت ءَ بہ بیت یا دگہ صورت ءَ بہ بیت، تا چہ حد ءَ گیش گیوار کنگ ءَ سوبمند بیتگ؟ منی ہیال ءَ واجہ رمضان تو وت ہم نائب کارمستر ءِ اے ریفرنس لائبریری ءِ او ترا ہم اے معلوم انت کہ ریفرنس لائبریری اے ردا چے کار کنگا ایں۔ ما یک دو گپ جناں کہ انچو کہ من تو شتگتے کوئٹہ ءَ، منی تئی گپ ہمیش ءَ، او ما آوداں، تئی سنگت، اکیڈمی سنگت مارا ملتگ اتاں، آیانی گوما نند و نیاد بیتگ و بلوچی اکیڈمی سنگت، ایشی ءَ چہ ابید راسکو ءِ سنگت، مئے دوستانی گپ ہمیش کہ بلوچی کہ راہ و راہبند ءِ، آئی ءِ ہما آبینک یا آیانی سرا باید کار بہ بی اور ایشی ءِ حوالہ ءَ چہ ترا یک یاد ایں کہ تو وت اے گپ جتگ ءَ ہمودا کہ تو اے گپ جتگ ءَ کہ تو بلوچستان یونیورسٹی ءَ ہما مراگش تہا تو اے گوشتگ ات کہ باید ہمیش کہ انٹرنیشنل کانفرنس ءِ سرا بہ بیتیں، تاکہ تیوگیں جہان ءَ ہرچ بلوچے کہ ہستیں، ما درستاں درستانی راہ و راہبند یکے بہ بیت اور اشی واسطہ بلوچ تئی ریفرنس لائبریری درستاں چہ پیسر جو استیں وتی پادا دیما کنت اور شمارا گوں ہمکوپگ بیت۔ اور مئے کوشش بھی ہمشیں کہ ما تیوگیں جہان ءَ بلوچی کہ نشتہ مئے درستانی راہ و راہبند یک بہ بیت۔ باز منت واجہ، باز وشیں گپے واجہ۔ یقیناً ظاہر ہے کہ شما از کارمستر کتاب جاگہ ما شما درو ہمگرنچ ایں، بلے پدا مردم زانگ لوٹاں کہ ریفرنس لائبریری مول مراد انچو شما گوشت، پدا ریفرنس لائبریری انٹرنیشنل بیا میان استمانی یک کانفرنس پہ رہبند سرا آرگ جہدا کنگے۔ پدا ہمے ڈولا ریفرنس لائبریری بازیں کتاب نوشتگاں و ما اے ہم سرپد ایں کہ مرچی ہر بلوچ ہر کجا چہ پاکستان توکا، بلوچستان ءَ یا اے ملکا چہ ڈن، خلیجاں، ایران ءَ، افغانستان ءَ، ہر کجا کہ نشتگ آ درا گیشتریں مردم، یعنی من گوشاں گیشتریں مردم سید رہبند سر کار کنگا، اے مئے واسطہ بلائیں نامے۔ واجہ شما مارا اے بگوشے، کتابجاہ ءَ کہ ادا ورنا پیداک اَں، ادا کہ ما گندیں کہ جاگہ تنگ ایں، ادا پدا اش کہ ما وتی راج ءَ چہ لوٹ کنگا ایں کہ اے ریفرنس لائبریری مرچی یک بلائیں ادارہ جوڑ بیتا پہ بلوچ ءَ، پہ بلوچی لبزانک ءَ۔ شما کجام ہما چیزا لوٹ کت کنے کہ یا مردم دزبندی کنے تا کہ مئے اے کتابجاہ مرچی کہ مرچی ایشی وسعت بہ بیت، ادا جسے باقاعدہ یک بلوچی نیکیانی نیمگا بروتے۔ شما وتی راج ءَ کہ ڈنا نشتگاں، ہما کہ صاحب حیثیت آں، چی لوٹ کنے چہ ما چہ؟ انچو کہ تو سوال کتگ کہ سید ریفرنس لائبریری ءِ جاہ تنگ بئیگی۔ راستیں گپے۔ ایشی واسطہ یکی واشی کہ مئے ہما کہ مخیر حضرات آں کہ زرمند آں، ہستی مند آں، چونائی ہم آیانی گوما ہر وقت دستبندی کنگی کہ واجہ بیاینت، مئے جاہ بچارنت کہ ما، مئے کتاب و مئے نودربر کہ آ کایاں وانت یکیں جاگہ سر مچیراں۔ تو یہ دومی گپ ایشی کہ تو مروچی کہ مراگشا کہ واجہ ڈی ایم سی ملیر چیئرمین لوٹائینتگا، مئے مول و مقصد ہمیش کہ آ مارا اے ماڑی ءَ برزا و جہلا کہ مئے جاگہ خالیگ انت، آئی ءَ مارا بندی بدنت و یک کمک، مالی کمک تو گوشت کنی کہ آ مارا سالانہ آئی ءَ اعلان و کتا، نی بچار کہ چے بی دیما، بلے ما امیت داریں چہ وتی قوم ءَ، چہ وتی راج ءَ کہ آ مئے کاراں ہم گندگایاں و مئے حساب مالی کہ ہما حساب ایں، آ بالکل تچک ایں۔ مارا یک مردمے یک کلدارے دنتیں، بی ما آئی ءِ نام ءَ پدر کنیں، گوشیں کہ اے مرد ءَ مارا انچو کلدار داتا۔ دومی نیمگا کہ ما اگن یک زرے خرچ کنیں، ما آئی ءَ ہم پیش داریں کہ آ اگاں یک کسانکیں فوٹو اسٹیٹ کاپی کنگ بیتا، آ ہم ظاہر بیت۔ اگاں یک مراگشے توکا 80,000 کلدار خرچ بیتا، آ ہم ظاہر بیت۔ ہما مردا کہ مارا یک کلدارے داتا، آئی نام ہم ما ظاہر کنیں۔ ہما مردا کہ مارا لکھ کلدار داتا، ما آئی نام ہم ظاہر کنیں۔ اے مئے سالانہ مئے دودیں، بلکہ ما ہر سال وتی حساب ءَ کنیں، ما وتی راج ءَ چہ، وتی قوم ءَ چہ، ہما زانتکاراں چہ، ہما کواساں چہ کہ ہما زرمنداں اے چیزاں زاناں کہ ادارہ چتو دیما رونت۔ مئے کوشش ہمیش کہ ما ادارہ ءَ دیما ببریں، بلے ما واجکارانی چما ضرور چاریں و ما امیت کنیں وتی واجہ ءَ چہ، وتی راج ءَ چہ، خاص کر وتی راج ءَ چہ کہ مئے دروراں، مئے ہمکوپگاں، ما آیاں گوں ہمے دستبندی ءَ کناں کہ بیاینت، مارا بچارنت و مئے کاراں بچارنت، مئے کارپداں بچارنت و ریفرنس لائبریری چنچو دیما شتہ، چنچو دیما روگیں، آئی مول مراد چی انت، آئی آیوکیں پروگرام چی انت۔ ما امیت داراں کہ آ واجہ مارا ضرور کمک و مدد کناں۔ واجہانی منت ءَ ما گریں، اگاں چوشیں کارے مئے گوں کناں۔ باز منت واجہ غلام رسول صاحب، تو کتابجاہ کارمستر ئے، یقیناً شمئے سرا ڈبہ، شمئے بوجھ و شمئے ذمہ واری سک باز انت و مئے راج یقیناً شمئے گپ گوش داشتاں۔ گلیں چاروکاں، اے گپ کہ واجہ کت انت، اے گپ یقیناً مئے درائیں بلوچ ءِ گپ آں۔ گوشاں کہ بلوچ یکے پتر ءَ گوات با۔ شہید صبا دشتیاری ءَ کہ وہدے بنجل ایر کت، آئی ءِ لوٹ اوں ہمیش ات کہ منی بلوچ راج منی مددگار انت، منی کمکار انت۔ آئی ءَ سرکار ءَ ہچ وہد ءَ امیت نہ داشتگ ات و یقیناً مرچی اوں مارا چوشیں امیدے نیست انت۔ اگاں بدنت، یقیناً آئی ءِ فرض انت چوشیں کتابانی شنگ کنگ، ریفرنس کتابجاہ ءِ دیمروی او انٹرنیشنل یا میان استمانی کانفرنس لوٹائینگ، ماڑی ءِ دیما مزن کنگ، اے درو ادارہ کہ دیما رونت، آ سرکاری کار بنت۔ فرد واحد تا چہ حد ءَ کت کنت؟ سلام پیش کناں ہما شہید ءَ کہ آئی ءَ وتی وس و واک ءَ تیوگیں وتی پگار، بزاں کہ تنخواہ ہمے کتابجاہ ءَ داتگ ایت۔ ما یقین کنیں، ما مردماں چہ لوٹ کنیں۔ آ لوٹ پہ وتی ذات ءَ نہ انت، پہ وتی راج ءَ، پہ وتی لبزانک ءَ۔ گلیں چاروکاں، کہ اوشتے وہدے اوشت ءَ پدا گوں شمارا گپ تران کنیں، گوں دگہ یک مہمانی ءَ شمئے منت ءَ گراں۔ جی منی گل چاروکاں، یک برے پدا شمارا وش اتک کناں۔ اوشتا کہ ما شتگ اتیں، ما گپ ءَ اتیں واجہ غلام رسول بلوچ ءَ گوں۔ ما ہمے گپ ءَ اتیں کہ کتابجاہ کہ وہدے کہ دیمروی کن تو آئی ءَ وتی راج ءَ سرپدی بہ دنت۔ ما راج ءَ اے سرپدی دئیگ لوٹیں کہ مارا چوشیں ادارہ ئے کہ اے ادارہ پہ بلوچ راج ءِ واستہ و ہاس کر بلوچی لبزانک ءِ واستہ کار کنگ ءَ انت۔ تو ما ٹاپار جنیں کہ مارا جستیں دنیا مارا پجا کاریت، دنیا ءِ توکا ما دیمروی کنگا ایں، مرچی مئے کاز دیما روگا ایں، مئے جنز دیما روگا ایں۔ بلے اے گپ ءِ درستیں مول و مراد ہمیش انت کہ تو وتی ادارہاں مضبوط بکن۔ آ ریفرنس لائبریری بہ بیت یا دگہ ادارہ کہ ترا ہستاں و یا تئی میڈیا کہ مرچی وش بابت ما گندیں کہ مئے دیما ایں، اگر اے مضبوط بہ بنت، گڑا تئی راج دیما کئے۔ ما ہمے گپ ءَ ہم کنگا ایں کہ پرچیا کہ راج وانندہ بہ بیت، سرپد بہ بیت، گڑا کسانیں اڑ و جنجالاں وت گیش گیوار کت کنت۔ مئے گورا یک انچیں زانتکارے، پٹ پولکارے، آئی ءَ بازیں کتاب و ہاس کر ما لغت ءِ گپ ءَ بہ کنیں تو واجہ اولی رندا انٹرنیٹ ءِ توکا واجہ وتی لغت ہم اتکا جم کتگ کہ مرچی ورنا کہ مرچی فیس بک دیما یا دگہ سوشل میڈیا توکا آ جوانیں اندازہ بلوچی توکا وتی لبزاں شوہاز کت کناں، پٹ پول کت کناں۔ اے مئے لوٹ ایں، مئے نوجوانانی۔ واجہ اسحاق خاموش ترا وش اتک کناں واجہ۔ وش نام بات ئے واجہ بامری صاحب۔ واجہ اسحاق صاحب، ظاہر ہے کہ ہر ادارہ یک وتی لوٹے بیت، آئی ءِ مول مراد بنت، آئی ءِ کردے بیت کت کنت۔ تو ما گندیں کہ مئے ہما ادارہ کہ مرچی 40 سالیں یا 20 سالیں یا 30 سالیں کارا انت۔ سید ہاشمی ریفرنس لائبریری ءَ نوکیں 12 سالیں کہ اے کارا انت، 2003 ءَ ایشی بنہشت ایر کتہ، 2006 ءَ ایشی باقاعدہ وتی کار بنگیج کتہ اے ماڑی توکا۔ شما اے درمیان ءَ اے وہد مدت کہ گوستگاں، شہید صبا دشتیاری ءَ کہ ادا اے بنگیج کتہ ادارہ، شما ایشی کاراں چہ پیما گندے، ایشی کردا ادارہ؟ بامری صاحب، اے باز جوانیں جستے انت۔ اصل ءَ گپ اش انت کہ اگاں ما ادارہانی گپ ءَ بجنیں تو یک ادارہے واستہ کہ آ یک کار کنگ لوٹی یا کار کت بکن، یا درستاں چہ پیسر یک شریں چاگردے ءِ ضرورت انت کہ آ ہما چاگرد ءِ توکا کارا وتی دیما برت بکن۔ دومی بی کہ آئی ءَ یک شریں مدد و کمکی بی کہ استیں آ وتی کاراں دیما کرت بکن، تاکہ آئی ءَ فائنینشل سپورٹ مہ بی، آ فائنینشلی محکم و مضبوط مہ بی، آ وتی کاراں دیما برت نہ کن۔ و دومی پدا نیمگا کہ ما کائیں سید ریفرنس لائبریری ءِ نیمگا کائیں کہ یک کسانیں مدتے من سرپد باں 2003 و 2006 ءَ کہ آ وتی کارا بندات کن۔ تو اے کسانیں مدت ءِ تہا کہ ما اے کاراں گندیں، من سرپد باں کہ یک اکیڈمی، یک ادارہ ادارہ یے کہ ہما کار کہ بوگ لوٹاں، آئی ءِ کساس ءَ چہ گیش ہما بار، ہما وزن کہ استیں اکیڈمی ءَ چست کتا یا ریفرنس لائبریری ءَ چست کتا، سک باز انت۔ آئی ءَ من درور ءَ اے وڑا پیش کنگ لوٹاں کہ ما گندگ ءَ ایں کہ مئے کرا بلوچستان ءَ یا بلوچستان ءَ در بازیں ہما ریسرچر کہ استاں، پٹ ءُ پول کاراں کہ آہاناں زبان ءِ لبزانک ءِ جتا جتائیں پڑانی سرا کہ ریسرچ کنگ بندات کتا، پٹ ءُ پول کنگ ءِ کار بندات کتا، تو ما دیستگ کہ چد ءُ پیسر چشیں ادارہ یا چشیں جاگہے نہ بوتگ کہ آ یک جاگہ آئی ءَ 12,000 یا 15,000 کتاب دستیاب بہ بی، آ ہم کہ استیں گیشتر بلوچی ءِ ہما کتاباں کہ آ کتاب ترا نیادی ءَ دست نہ کپاں یا دگہ لائبریری ءَ دست نہ کپاں۔ تو ما دیستگ کہ ہمے اسٹوڈنٹ، ہمے نودربر کہ اتکگ انت تو آہاناں ہمے یکیں جاگہ ءَ نشتگاں وتی ریسرچ ءُ پٹ ءُ پول ءِ کار سرجم کتا ءُ بازیں تھیسس کتگاں، دیما اتکگاں، آنی پیپر چاپ ءُ شنگ بوتگاں، دیما اتکگاں۔ تو ما گندگ ءَ ایں کہ ہما ٹاپک ءَ، ہما سبجیکٹ ءَ کہ چد ءُ پیسر ترا اے وڑیں ٹاپکانی سرا مردماں شریں وڑے ءَ بحث ءُ تران نہ کتہ یا آنی سرا نبشتہ کنگ نہ بوتہ۔ من سرپد باں کہ یک ادارہ ءِ کسانیں مدتے ءِ تہا اینچکیں مزنیں کارے کت کن، اینچو پٹ ءُ پول کار ودی کت کن یا آناں سہولت دات کن، چد ءُ مستریں کار چی بوت کن کہ یک ادارہ ءَ وتی کم وسائل گیا او یک شہرے کہ اودا دنیا ءِ قوم آباد آں و دنیا ءِ یک تگے ءِ مقابلہ ءَ برجاہ و آ وتی کارا کنگ ءَ روگ من سرپد باں۔ اے یک پازیٹیو سائنے کہ آ تئی زبان ءَ و ادب ءَ یک جوانیں فائدہ دے۔ لک منت واجہ، باز وش جوانیں اندازے شما شے پدر کت و دیما آرتا کہ ریفرنس لائبریری ءِ ہما کہ مول مراد آ پہ وتی راج ءَ چی انت۔ اسحاق صاحب، ظاہر ہے کہ ادارہ، اے وڑیں ادارہ کہ ریفرنس لائبریری ما گپا کنگا ایں، یا ایشی ہم مثال دگہ ادارہ است، آ فردی صورت ءَ دیما نہ روان۔ تو ہمینچو وس واک بکن تے اسحاق، ہمینچو رمضان بامری تو وس واک بکن، ہمینچو شہید دشتیاری صاحب وتی کتگ، صبا صاحب، یا اے مردمے کہ دگہ ہمے کہ کار ہنی بی ادارہ۔ بلے ما اے زانیں کہ ادارہ گیشتر اے سرکاری سطح یا آنی سپورٹ ہلنت۔ شما ریفرنس لائبریری ءِ یا اے دگہ ادارہانی و خاص کر ما مرچی ریفرنس لائبریری ءَ نشتگیں، شما اے ادارے اڑا چہ پیما گندت؟ ایشانی اڑ چہ پیما گیش گیوار بیت کت کناں؟ بچار ڈاکٹر صاحب، یک چیزے ایش انت کہ مارا ہر وقت اے چیز ءَ را جیڑتا کہ فردانی مضبوط و محکم کنگ ءَ چہ بہتریں کہ ما ادارگاں مضبوط و محکم بکنیں۔ وہدے تئی ادارہ کہ استیں مضبوط بنت، بچار انڈیویجولی یا انفرادی صورت ءَ مردم کار کنگ ءَ ہاں، مردم نبشتہ کنگ ءَ ہاں، مردم جتا جتائیں دمگاں پروگرام و مراگش اڈ دیگ ءَ ہاں اور وتی وسا سرچ کنگ ءَ ہاں، پہل بکن، نبشتہ ہم کنگ ءَ ہاں۔ بلے یک ادارہ کہ بی تو آ ادارہ کاراں بار کت کا۔ من اے گپ ءَ چو گیشینت کت کناں، بالفرض تئی کرا، ادارہ ءِ کرا اگاں لہتے پروجیکٹ کہ آ پروجیکٹانی سرا کار کنگا ایں، تو ظاہر ایں آ پروجیکٹ یک فردے، یک مردمے آ کارا دیما برت نہ کن۔ ادارہ ہمے کاراں بہر کن۔ یک کارے، یک بہرے، یک مردمے ءَ، یک گروپے ءَ دنت، دومی بہر ءَ دگہ گروپے ءَ دنت، دومی بہر ءَ دگہ گروپے ءَ دنت، سیمی بہر ءَ، تو اے وڑا تئی کار دیما شت کن۔ تو گپ جت کہ ما اے جیڑہ ءَ چون گیش گیوار کت کنیں کہ مئے ادارہ گیش ءَ چہ گیش کار کت کناں یا کجام وڑا دیما شت کناں۔ من سرپد باں یک ذمہ داری و ادارہ ءِ جندے بی کہ آ ادارہ جتا جتائیں دمگاں کہ ہما گل، ہما اکیڈمیز، ہما ادارہ کہ کار کنگا آں، آئی ءِ گوما وتی ہما کمیونیکیشن رفتار ءَ کہ استیں گیش بکن تو آ دگہ ادارہاں گوں وتا بزوریت تو وتی کارا دیما ببا۔ و دومی نیمگا باید ہمیش کہ ہما ادارہ کہ دگہ دگہ جاگہ کار کنگا آں، تربت ءَ، کوئٹہ ءَ، پنجگور ءَ، درگورا یا خلیج ملکانی توکا ہم لہتے ادارہ کہ استیں کار کنگا آں، آ باید ایں کہ وہد وہد سرا پروگرام کہ اڈ دیاں تو آ ادا چہ سید ریفرنس لائبریری ءِ ادارہ ءِ نمائندہاں آناں دعوت بدیاں، آناں بلوٹائیناں، آہانی وفدشانی کرا آمد و رفت بکناں، روا بکناں و یکے دومی ءَ وتی کارا شیئر بکناں، یکے دومی ءَ گوں وتی آئیڈیاز شیئر بکناں، وتی پروگرام یکے دومی ءَ گوما شیئر بکناں۔ تو اے پیما کار شرتریں وڑے ءَ دیما شت کن، شریں وڑے ءَ کار بوت کن و تئی کرا مردم پیدا بوت کن کار ءَ و دگہ مردماں کار کنگ ءِ دلبڈی رست کت کن کہ ما اے کاراں کجام وڑا دیما برت کنیں و کجام وڑا وتی راہ ءَ تچک کت کنیں۔ واجہ اسحاق صاحب، یقیناً شما کہ ریفرنس لائبریری ءَ نشتگ ئے تو اے مرچی ماڑی چیرا تو اے شہید صبا صاحب ءِ بنگیج کتا واجہ ڈاکٹر حمید ءِ پجیگا۔ شما من ءَ اے بگوشے کہ چے لوٹ کنے وتی راج ءَ چے تاکہ اے وڑیں ادارہ آ بند مہ بنت، آ وتی ریسرچ ءَ، وتی پٹ پول ءَ جوانیں انداز ءَ بکناں کہ ہما ریسرچر ہمے ملک ءَ نشتگاں، در ملک ءَ نشتگاں، آ وتی اے وڑیں ادارہ آں کہ آ مچے ریفرنس لائبریری، بلوچی نکاح واسطہ کار ایں، انسائیکلوپیڈیا سرا کار ایں، گلزمین سرا کار ایں، ریسرچ جرنل سرا کار ایں۔ اے وڑیں کار کہ ریفرنس لائبریری وتی پروجیکٹ شروع کتگاں۔ شما وتی راج ءَ خاص کر من ریسرچراں چی لوٹ کنیت؟ ڈاکٹر صاحب، یک گپے ایش انت کہ ما گندگ ءَ ایں کہ ما زبان ءُ ادب ءِ جیڑہانی سرا وھدے ہبر کنیں، ما ہمے ماریں کہ گوشے لبزانک ءِ زبان ءِ سرجمیں ذمہ داری ءَ نبشتہ کار ءِ سرا ایں یا ہما کہ گوں ادب ءِ جند ءَ براہ راست ہمگرنچ ایں۔ نوں من گوں وتی راج ءَ اے دزبندی کناں کہ ہما لس مہلوک کہ آ شاعرے ہم نہ ایں، آ ادیبے ہم نہ ایں، آ وتی زبان ءِ خاطرا ہمے مہر ءَ گیش بکن ءُ بایدیں اے پیمیں ادارہانی توکا روا بکن۔ ہما اسٹوڈنٹ استاں، ہما کہ استیں ڈاکٹرز استاں، جتا جتائیں فیلڈاں گوں تعلق داریں مردم استاں، سیادی داروکیں مردم استاں، آ دگہ مردمانی توکا ہم شعور ءُ آگہی ءَ پیدا بکناں کہ آ اے وڑیں ادارہانی توکا بیاہاں، آ ادے کاراں بگنداں، ادے کاراں مردمانی دلبڈی ءَ بکناں ءُ گون بباں، ہمکوپگ بکناں، بباں۔ ہر یکے وتی بہرا کہ استیں کنٹریبیوٹ بکن، ہر یکے وتی وہدا بداں، وتی ٹائم ءَ کمو کمو ٹائم ءَ بداں، کجام وڑیں اگاں کمکے کت کن، آ منی خیال ءَ درستاں چہ مستریں کمک ہمے بی کہ دگہ مردماناں اے شعور، اے زانت ءَ پیدا کنگ کہ ادارے کار کنگا ایں، آ کہ استیں مخلصی ءِ گوما کار کنگا ایں، مردم ادا پیدا کنگا ایں، ادا کتاب جم بوگا ایں، ادا مردم ریسرچ ءِ کارا کنگا آں۔ او یک ساہگے ادا مردم نشتگاں کار کنگا۔ وھدے دنیا جتا جتا کنڈاں کہ دگہ قوماں کہ ما گندیں کہ آ وتی زبان ءِ ہاترا کہ استیں ہما ادارہ کہ کار کنگا آں، آہاں پروموٹ کناں، آہانی دلبڈی ءَ کناں، آہانی گوما ہمکوپگ باں۔ باید مئے راج ءِ ہمک فرد، ہمک مردم آ اے کارانی توکا ہوار بہ بی ءُ اے کاراں دیما بہ بارت۔ اشت واجہ اسحاق خاموش صاحب کہ آئی گپا کنگا ات کہ ہر مردمے کہ بلوچے یا راج دوستے یا لبزانک ءَ گوں ہمگرنچے یا ہمگرنچ نہ ایں، آ باید کہ اے وڑیں ادارہاں سپورٹ بکننت، اخلاقی سپورٹ بی، مالی سپورٹ بی، یا آیانی ہما کہ آیانی روگ آیگ بہ بی۔ آ پد اش کہ مردماں سرپدی بدیاں کہ مئے مردم بزاناں کہ مارا چوشیں ادارہ است۔ اے ادارہ گونڈیں مدت ءَ کہ 10، 12 سال نی ہما ادارہ چہ گیشتر کار کنگ ءَ کہ 40 ءُ 50 سال ایں۔ تو یقین زانے کہ چیز درا روشن ءَ شمئے دیما تیار ءُ ساڑی انت۔ مئے گورا دومی مہمانے، یک استادے، زانتکارے، سرپدیں مردمے، نبشتہ کارے ءُ پٹ پولکارے۔ ہمے کمیں عمر ءَ گوں وتیگا مرچی ہما جاگہ سر بوتا، یقین زانے کہ مرچی تیوگیں شال ءِ توکا اگر نام گرگ بی چند مردمانی تو آیاں چہ سر فہرست اے نام موجود اَنت پہ بلوچی زبان ءِ واسطہ۔ منی مول ءُ مراد واجہ استاد پروفیسر رحیم مہر صاحب، ما واجہ وش اتک کنیں۔ وشنام بات واجہ۔ واجہ رحیم صاحب، ما چونکہ شما مئے واسطہ یک نوکیں نام نہ ات، نہ کہ سید ہاشمی ریفرنس لائبریری واسطہ یک نوکیں مردمے۔ شہید صبا دشتیاری یک وھدے ریفرنس لائبریری جوڑ کت، آئی ءِ مول ءُ مراد و آئی ءِ کار، آئی ءِ لائبریری ءِ کہ جستے ما دیما جنزگ ایں، شما روز اولا چو لائبریری ہمگرنچ ئے، شما منا اے بگوشے کہ لائبریری ءِ کرد پہ وتی لبزانک ءَ تاں چہ کچ ءُ کساس ءَ؟ جی واجہ ڈاکٹر صاحب، اے سید ہاشمی ریفرنس لائبریری کہ استیں، اے مئے واجہ استاد پروفیسر صبا دشتیاری ءِ یک وژن ءُ وابے بیتا، آ وابے اے رنگ ءَ بیتا کہ بلوچ، بلوچی ءُ بلوچستان ءِ سرحال ءِ سرا یک انچیں بنجلے بہ بیت کہ ہمک بلوچ یا در بلوچ اودا گوں ارزانی ءَ، گوں آسانی ءَ بئیت ءُ ریسرچ ءُ ایندگہ کار کت بکن۔ ما سرپد باں کہ اے ہمائیں کہ ایشی بنشت ایر کنگ بیتا، دانکہ روچ مرچیگا مزنیں حدے ءَ اے ادارہ ہما کہ واب ءُ ہما ویژن بیتگاں یا ہما ایمز ءُ آبجیکٹو بیتگاں، آہانی ردا اے ادارہ جنزانے ءُ دیما روانے۔ پرچے کہ مستریں اے ادارہ ءِ کہ کارے آ ہمیش انت کہ گیشتر مڈی یک جاگہ کنگ بہ باں، بلوچی ءِ رسائل، تاک، تاکبند، کتاب یا بلوچ ءُ بلوچستان ءُ بلوچی ءِ سرشون ءَ دگہ زبانانی تہا ہرچ موادے کہ نویسگ بیتا، آ درا یک جاگہ کنگ اور یکیں کسے ہند ءُ جاگہ ءَ ایر کنگ بہ باں۔ ما سرپد باں کہ اے حوالہ ءَ واجہ ءِ زمانگ ءَ چہ بگر داں کہ روچ مرچیگ ءَ ما مزنیں حدے ءَ سوبین بوتگیں کہ مرچی اے گونڈکیں، ما ایشی ءَ گونڈ اے واسطہ نہ گوشاں کہ بگندے ایشی ءِ ماڑی کسے کسان بہ بی، بلے ایشی ءِ تہا کہ ہما مڈی جم بوتگاں، اے منی ہیالاں پاکستان ءِ تہا یا بگندے شاید اے دنیا ءِ تہا بلوچانی اولی بنجلے کہ ادا مزنیں اے کچی ءَ کسے تاک ءُ کتاب ایراں۔ ایشی ءِ ہمراہی ءَ دگہ چوش کہ اے ادارہ ءِ کاریں کہ مردم پیدا بکاں، ریسرچ ءِ کسے روایت ءَ را دیما ببارتیں، تہ اے درگت ءَ ما کہ مئے پبلشنگ ءِ سلسلہ ءَ ادارہ ءِ نیمگ ءَ چہ ہمے کہ کتاب کسے چاپگ بیگ ءَ آں یا چدو پیسر کہ بلوچی وانینگ ءِ حوالہ ءَ چہ ہما کورس کسے ٹائینگ بیتگاں یا دیمترا کہ مئے ادارہ واب گندگا ایں، انسائیکلوپیڈیا ءِ حوالہ ءَ چہ، ریسرچ جرنل ءِ حوالہ ءَ یا دگہ تاک ءُ تاکبند کشگانیگا، من سرپد باں کہ اے ادارہ جوانیں وڑی ءَ استاد ءِ ایر کرتگیں کشکانی سرا جنزان ءُ دیما روان ایں۔ باز منت واجہ، باز جوانیں اندازے ءَ شما پدر کت ءُ کہ ریفرنس ءِ کار ءُ کرد ءُ مردمانی کہ ہما کہ ادا ہمگرنچ آں۔ واجہ رحیم صاحب، جست اے پیدا بیگ ایں کہ اکثر بیشتر مردم گوشاں کہ سید ءِ رہبند ءَ بازیں مسائل ہستاں۔ آیا اے مسائل واقعی ہستاں؟ اگر ہستاں تو چہ پیما گیش گیوار کنگ بہ بنت؟ و ریفرنس لائبریری کہ اے ہم واب ءَ گندے کہ ما میان استمانی یک کانفرنس لوٹائینیں، انچو کہ ما شال آتکگیں شمئے کتاب ءِ دیمدرائی ءَ، اودا ما ہمے جار جتگ ءَ، آ تانا ریفرنس لائبریری کارا کت کن یا دگہ ادارہ گوں ایشی ہمگرنچ بہ باں، تو آیا اے وہدا ضرورت انت کہ ما میان استمانی یک کانفرنس بلوٹائینیں پہ رہبند ءِ گیش گیوار واسطہ؟ جی واجہ، باز اہمیں جستے۔ نوں گپ ایش انت کہ مرچی باندا کہ بلوچی نویسگ بوگا ایں، مئے گیشتریں اگاں مئے مکران ءِ مردماں، رخشان ءِ مردماں یا کہ مئے کوہ سلیمان ءِ کہ مئے نبشتہ کاراں رواج و گپتا سید ہاشمی ءِ نبشتہ راہبند۔ نوں مئے بازیں دگہ مردم ہستاں کہ ایشی نزوریانی بابت ءَ ہم گپ جناں و اے راست انت کہ سید راہبند ءِ تہا چندیں اڑاند و چیزے کہ استیں مشکلات ہستاں، بلے ایشی مراد اے قطعاً اے نہ انت کہ اے کہ استیں راست کنگ مہ باں، بلکہ مردماں نشاندہی کرتگاں کہ مئے گورا اے راہبند ءِ تہا چے چے کمی استاں۔ نوں ضرورت اش انت کہ مرچی مارا اسٹینڈرڈ کہ استیں یک نبشتہ راہبندے نیست انت۔ مرچیگیں وہدے کہ استیں ضرورت انت۔ اگاں اے گامگیج چد و پیسر دگہ ادارہاں کہ استیں نہ زرتا، اگاں سید ہاشمی ریفرنس لائبریری اے بابت ءَ جیڑگا ایں، گڑا منی ہیالاں میان استمانی مراگش ءَ چہ پیسرا باید ایں کہ یک برے ہمدا اے وتی ادارہ ءِ نیمگا چہ جیڑگ بہ بی کہ مسئلہ چیاں، کجام کجام نشاندہی کنگ بہ باں کہ چے چے کسے جیڑہ استاں، اے راہبند ءَ را چون پاک و پلگار کنگ بی و اے دگہ کہ ادارہ استاں، پدا آیاں گوں کسے رابطہ کنگ بہ بی۔ نی ہواریں صورت ءَ اگاں ما دراہ اے گپ ءِ سرا تپاک بہ بیں کہ ہو، اے نزوری استاں اور اشانی راست کنگ ءِ واستہ مارا دیم ءَ جنزگ لوٹی، تہ گڑا آ نوں سیکنڈ اسٹیپ بی کہ ما وتی ایندگہ میان استمانی مردماں گوں رابطہ بکنیں و سیمینار جم بکنیں۔ باز وش، باز جوانیں اندازے شما گوشت کہ یقیناً ظاہر ہے کہ ابرے ما ادا وتی ما لوکل بگوشاں یا کہ ما مردمانی وتی لائبریری بگوشاں، اے وتی اڑاں بگیشناں، میان استمانی نیمگا بروانت، بلے میان استمانی مارا ایک کانفرنس لازمی ہے۔ واجہ مئے جست اشیں شمارا گوں گڈسرا آخرا کہ ریفرنس لائبریری کار کنگ ءَ۔ ما گندیں کہ 2017 ءَ و 2018 ءَ بازیں کتابے چاپ ءِ نیمگ ءَ روگ ءَ۔ شما چے سرپد بئیگ ءَ؟ ہنی بلوچی لبزانک ہما مقام یا ہما جاہ سر بوتہ کہ ما وتی بگوشیں کہ ما یک ہما جاہ روگ ءَ ایں یا مئے زبان، مئے لبزانک ہما جاگہ سر بئیگ ءَ کہ ما دگہ زباناں گوں مقابلہ کت کنیں یا دوئیں زباناں ما چماں گوں چماں ہور پجیگ ءَ گوشت کنیں کہ مارا چشیں زبانے، چشیں ادبے ہست۔ جی واجہ، اے گپ بالکل راست انت کہ بلوچی ءَ مزنیں کچے ءَ کسے کار بیتگ، بلے دنیگت ءَ باز کار ہستاں کہ مارا کنگ لوٹاں۔ و اے ادارہ ءَ ہم کہ استیں بازیں کار کتگاں۔ ما سرپد باں کہ ادارہانی کار تانا کتابانی کسے چاپ کنگ نہ انت، بلکیں نوں وہد آتگ کہ ادارہاں کتابانی چاپ کنگ ءِ ہمراہی ءَ ذہن سازی ہم بکننت، مردم ہم پیدا بکننت۔ مئے گورا مستریں المیہ اش انت کہ بلا بلائیں ادارگاں استاں، بلائیں بلائیں پنڈے ہم کسے رسیت، گیشتر زور کتابانی کسے چاپ کنگ ءِ سرا دئینت گوں۔ نی اگاں ما وتی زبان ءَ چو کہ تئی جست ءَ پاکستان ءِ تہا یا ایندگہ ہندا کسے گوشگ بوؤکیں زبان ءَ گوں دیم پہ دیم بکنیں تہ مئے گورا گیشتر وتی مدد ءِ ردا کستیں کار بوگا ایں، ہرچ کتابے کسے چاپ بیتیں۔ اگاں ہواریں صورت ءَ ما بچاریں تہ بلوچ ادیباں، بلوچ دانشوراں یا بلوچی مختلف ادارہ کہ استاں، اشاں دلجمیں رنگے ءَ کار کتگ کہ ما چہ اے کاراں چہ دلجمیں، بلے دگہ چدو پد ہم مارا کستیں باز کار استاں کہ دنیگا مارا کنگی ایں۔ واجہ رحیم صاحب، باز منت پروفیسر صاحب، شما مارا وہد دات و مرچی مئے سید ہاشمی ریفرنس لائبریری ءِ بنجل ءَ نشتگیں۔ یقین زانے کہ ادا صبا صاحب ءِ روح ہم پجیگ ءَ ایں۔ ما ہمے محسوس کنیں کہ آ استاد، آ محترم مارا پجیگ ءَ ایں۔ لک منت شمئے۔ گلیں چاروکاں، ما ادا اے سرپد بئیگا ایں کہ اے مئے کوہیں کلات ایں۔ یقین انچو کہ واجہ گوشگا کہ کتابجاہانی یا ریفرنس لائبریریانی یا کتاب ہما اکیڈمیانی فقط کار اے مہ بی کہ آ فنڈ بزورنت و کتاب چاپ بکنن، بلکہ مستریں گپ واجہ ایش کہ ذہن سازی المی ایں۔ وہدے کہ تو مکمل طور پر تئی ذہن سازی بیت، تو مارت کہ منا اے کار پہ وتی راج ءَ کنگی ایں، گڑا ہچ وڑیں تکلیفے، مصیبتے، اڑے ترا آ مشن ءَ چہ یا وتی مقصد ءَ چہ گستا کت نہ کنت۔ تو ہمے انسان، ہمے بلوچ، ہمے راج کہ اے سرزمین ءَ نشتہ، اے سرزمین ءِ مالک انت، ایشی وت واجہی انت۔ مرچی آئی ءَ وتی زبان ءِ سرا کار گیش کنگ لوٹی۔ انچو کہ ما گندیں دگہ زبان کار کنگا آیاں، مارا ہم گیش ءَ چہ گیش وتی زبان کار کنگ لوٹیت۔ مرچی بازیں پڑ انچیں است کہ منگا دست نہ جتگاں۔ مئے دست نوشتیں چیز استاں، مئے پٹ پولی کار دگہ چیز استاں، مئے کلاسیکل شاعری است، مئے پروس است، مئے درائیں چیز استاں۔ ما ایشان سرا باید کار بکنیں۔ مئے نوجوانان سرا، مئے ادیبان سرا مزنیں ذمہ واری۔ ہر کجا کہ نشتگ ات، وتی راج، وتی درد پوچ، وتی گریب درستیں حالا بدار ات۔ دیمے مراگش ءَ گوں دگہ مہماناں مارا رضا بیت۔ اللہ ءِ باہوٹ ات۔ چاری وش نیوز ءَ، وزٹ بکنے مئے ویب سائٹ washnews.tv۔ نوں منا زینب عمر ءَ گوں وش نیوز ٹیم ءِ ہمراہی ءَ رضا بدی۔ اللہ میارے۔ پولیس ءِ مزنیں کچے گوادر ءَ حق دو تحریک ءِ ننداک جاہ ءِ سر، ننداک ءَ ہواریں مردم برانز گپتگ اَنت۔ پولیس ءِ گوشگ اِنت کہ مئے گورا دکان بند کنائینتگ ءُ زہرشانی کنوک ءُ پولیس ءِ نیام ءَ دپ جاکی بوتگ۔ دومی نیمگ ءَ گوادر ءَ حق دو دھرنہ ءِ ننداک مروچی 26می روچ ہم برجاہ۔ ڈی جی نیب بلوچستان فرمان اللہ خان ءَ گوشتگ کہ کرپشن ءَ ملک ءِ معیشت باز تاوان داتگ۔ کرپشن ءِ ہلاس کنگ ءِ ہاترا پلگاریں نظام جوڑ کنگ المی اِنت۔ اے سال ءَ نیب ءَ چہ کرپٹیں مردماں 2 ارب کلدار، 96 کروڑ کلدار ریکور کتگ۔ نیب ءَ درستیں 821 ارب کلدار دست کپتگ۔ بلوچستان یونیورسٹی ءِ نودربراں گوشتگ کہ گوں سرکار ءَ گپ ءُ تران پیما ہاترا کتگ کہ آ بیگواہیں نودربر ءَ بازیاب بکنائیناں، بلے دنیگت ءَ ہچ پیشرفت نہ بوتگ۔ سرکار وتی کتگیں وعدہاں سرجم بکن۔ بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ کہ بلدیاتی بل ءَ لوکل گورنمنٹ ءِ واک اختیار کنگ بوتگ ءُ کراچی میٹروپولیٹن کارپوریشن ءَ چہ اسپتال، کالجز، اسکول واتر زورگ بوتگ ءُ لوکل گورنمنٹ بے اختیار کنگ بوتگ۔ کراچی ءِ میئر ءِ تچک ءَ گچین کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ اے درستیں چیز چارگ ءُ ما بل ءِ گہتر کنگ ءِ تجویز داتگ۔ داں وہدے واک اختیار جہلی سطح ءَ منتقل کنگ نہ بنت، نظام گہتر بوت نہ کنت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ لوکل گورنمنٹ ایکٹ ءِ بابت ءَ گوشگ لوٹاں کہ آ ردیں رنگ ءَ پیش کنگ بوگ ءَ اِنت۔ مئے گورا بلدیاتی نظام جوڑ کنگ ءِ واستہ وہد کم بوتگ، اشتاپی ءَ گوں قانون جوڑ کنگ بوتگ، بلے ایشی ءِ تہا گہتری ءِ گنجائش نیست۔ مزن وزیر ءَ ہچ قانون ءِ بابت ءَ شور ءُ صلاح نہ کنت۔ مسلم لیگ نون ءِ راہشون حمزہ شہباز ءَ گوشتگ کہ سرکار ءِ ہلاف ءَ پی ڈی ایم پارلیمنٹ ءِ تہا ءُ ڈن ءَ مارچ کنت۔ عمران سرکار ءِ ہلاسی ءِ واستہ تیوگیں قانونی آپشنز کارمرز کنگ بنت۔ زرباری ایشیا ءِ بازیں ملک ءَ چیزانی نیاد کم بوتگ ءَ، بلے پاکستان یکیں ملکے کہ ادا چیزانی نیاد سر آسمان ءِ سر ءَ اَنت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ ورنا شدت پسندی ءَ رد بہ کن اَنت ءُ دیم ءَ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ سی پیک ءِ سیت ءُ نپ مہلوک ءِ دیما پیداک اَنت۔ ما لوٹیں امریکہ ءُ چین ءِ نیام ءَ دوری کم بہ باں۔ میان استمانی معاملہانی سرا پاکستان ءِ واستہ تھنک ٹینک المی اِنت۔ آر ایس ایس موجودگی ءَ ہندوستان ءِ دگہ دشمن ءِ ضرورت نہ اِنت۔ 9/11 ءَ پد اسلام ءَ پاکستان ءِ ہلاپ ءَ پروپیگنڈا کنگ ءَ اِنت۔ پاکستان مسلم لیگ نون ءِ سروک ءُ اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ آصف زرداری ءَ نواز شریف ءِ بابت ءَ داتگیں بیان بژن ءُ افسوس ءِ گپے۔ زرداری شری ءَ زانت کہ نواز شریف لندن ءَ پرچا شتگ، باید اِنت ما چشیں بیان مہ دئیں۔ بنجاہی شنگکاری ءِ وزیر فواد چوہدری ءَ گوشتگ، مہلوک ءَ مزنیں مدتے ءَ پد سیاسی سرکار ءِ سرا بیسہ کتگ۔ اے سرکار ءَ کرپٹیں مردم ہوار نہ اَنت۔ مہلوک ءَ مزن وزیر عمران خان ءِ ذات ءِ سرا بیسہ اِنت کہ آ وتی جند ءِ نپ ءُ فائدگ ءِ واستہ کار نہ کنت۔ پنجاب ءِ سروزیر عثمان بزدار ءَ گوشتگ کہ تحریک انصاف کرپشن ءِ ہلاس کنگ ءِ ایجنڈا ءَ گوں اقتدار ءَ اتکگ۔ نوکیں پاکستان کرپٹیں مردمانی گنجائش نیست، کرپشن مہلوک ءِ حقانی سرا ڈونگی کنگ ءَ اِنت۔ پاکستان ءَ اومیکرون ءِ اولی کیس رپورٹ، کراچی ءِ یک پرائیویٹ اسپتال ءَ نادراہیں زالبول ءِ تہا اومیکرون وائرس ءِ تصدیق۔ اے زالبول کرونا ءَ پازیٹیو بوتگ ءُ چیزے روچ ساری ءَ در ملک ءَ چہ پاکستان ءَ اتکگ۔ السلام علیکم، چہ وش نیوز ءَ من زینب عمر۔ دلگوش کنیں سرحال۔ دلگوش کنیں سرجمیں حالاں۔ بلوچستان متحدہ محاذ ءِ سروک ءُ بزرگ سیاستدان یوسف مستی خان گوادر پولیس ءَ کست ءُ کینگ شنگ کنگ ءُ ریاست ءِ ہلاف ءَ گشتانک دئیگ ءِ سرا دزگیر کتگ ءُ مقدمہ درج کتگ۔ گوادر پولیس ءَ یوسف مستی خان مروچی آمید گس ءَ پیش کتگ۔ آمید گس ءَ یک روچی ریمانڈ ءِ سرا یوسف مستی خان پولیس ءَ دست دئیگ بوتگ۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان بلوچ ءَ مستی خان ءِ یلہ دئیگ ءِ لوٹ کتگ ءُ یلہ نہ دئیگ ءِ دروشم ءَ گوادر پولیس تھانہ ءِ انگر کنگ ءِ جار جتگ۔ دومی نیمگ ءَ گوادر انتظامیہ ءُ سیکورٹی فورسز ءَ جاورانی گرودار ءِ واستہ ہاسیں دیوان لوٹائینتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ ویڈیو اسکینڈل ءِ پژدر ءَ سول سوسائٹی ءِ جوڑ کتگیں قومی اصلاحی کمیٹی ءِ ڈل ءَ گند ءُ نند کتگ۔ اے درگت ءَ تران گران ءَ سروزیر ءَ گوشتگ کہ ویڈیو اسکینڈل ءَ ہواریں ملزم الم ءَ سزا دیگ بہ باں ءُ ایشی ءِ واستہ ریاست وتی ذمہ واری ءَ سرجم کنت۔ سروزیر ءَ ویڈیو اسکینڈل ءِ سرا بژن پدر کتگ ءُ گوشتگ کہ ایشی ءِ سرا سرجمیں چاگرد سرینتگ ءُ اے اسکینڈل ءَ مئے روایت پادمال کتگ۔ ہما چاگرد کہ انصاف مہ بیت، اودا جرم ردوم زوریت ءُ آئی ءَ گوشتگ سرکار سول سوسائٹی ءَ ہوار بیت ءُ چاگرد ءِ اصلاح ءِ واستہ وتی کرد ءَ پیلو کنت۔ الیکشن ٹریبیونل ءَ ہزانگ ءِ مشیر شوکت ترین ءَ سینیٹ ءِ گچین کاری ءَ بہر زورگ ءِ واستہ اہل قرار داتگ۔ ہالانی ردا الیکشن ٹریبیونل ءَ الیکشن کمیشن ءِ فیصلہ ءِ ہلاف ءَ اپیل ہلاس کتگ ءُ شوکت ترین خیبر پختونخوا ءَ چہ سینیٹ الیکشن ءِ واستہ اہل گوشتگ۔ خیبر پختونخوا ءِ ہالی بوتگیں سینیٹ ءِ سیٹ ءِ گچین کاری ءِ واستہ عوامی نیشنل پارٹی ءِ امیدوار شوکت امیرزادہ ءَ شوکت ترین ءِ نامگپتی کاگد چیلنج کتگ ات۔ پاکستان مسلم لیگ نون ءِ صدر ءُ اپوزیشن لیڈر شہباز شریف ءَ کراچی ءَ احسن اقبال ءُ گل ءِ باسکانی سرا تشدد ترندیں لبزاں گوں ایر جتگ ءُ ویل ءِ پٹ ءُ پول کنائینگ ءِ لوٹ کتگ۔ شہباز شریف ءَ گوشتگ کہ عمران خان ءِ فرمان ءَ پد کراچی ءَ رینجرز ءِ وسیلہ ءَ سیکورٹی، سیکرٹری جنرل احسن اقبال ءَ ہوار گل ءِ راہشوناں باسک لٹ ءُ کٹ کتگ ءُ نشانگ جوڑ کتگ۔ بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ کہ بلدیاتی بل ءَ لوکل گورنمنٹ ءِ واک ءُ اختیار کم کنگ بوتگ ءُ کراچی میٹروپولیٹن کارپوریشن ءَ چہ اسپتال، کالجز، اسکول واتر زورگ بوتگ ءُ لوکل گورنمنٹ بے اختیار کنگ بوتگ۔ کراچی میئر ءِ تشک ءَ گچین کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ اے درستیں چیز چارگ ءُ ما بل ءِ گہتر کنگ ءِ تجویز داتگ۔ واک و اختیار جاہلی سطح ء منتقل کنگ نہ باں، نظام گہتر بوت نہ کاں۔ کراچی ء مراگش ء تران کنان ء اسد عمر ء گوشتگ کہ نون لیگ سرکار ء ہلاس بوگ ء پد گرین لائن ء ہچ کار سرجم نہ بوتگ۔ بسانی بہا زورگ ء آرڈر ہم دئیگ نہ بوتگ۔ کراچی ٹرانسفارمیشن پیکج ء درچ ء پنچ میگا پروجیکٹس ء سرا کار برجاہ ایں۔ دگہ منصوبانی سرا ہم کار برجاہ ایں۔ کراچی ء مستریں جیڑہ آپ ء جیڑہ ایں، مہلوک پہ آپ ء تلوسگ ء ایں۔ کے فور منصوبہ گوستگیں 12 سال ء بندات انت۔ سندھ منصوبہ ء سرا ہرچ کار نہ بوتگ۔ سرکار شہر ء جنجالانی دیما ایر کنگ ء سرکار ء کے فور منصوبہ ء سرا جار بندات کتگ۔ 2023 ء کراچی شہر ء 26 کروڑ گیلن آپ پجارینگ بیت۔ ایشی ء ابید سے مزنیں نالہانی صفائی ء کار ہم بندات کنگ بوتگ۔ دیم ء گرماگ ء اے کار سرجم کنگ باں۔ سندھ ء سروزیر مراد علی شاہ ء گوشتگ کہ مزن وزیر ہچ قانون ء بابت ء شور ء صلاح نہ کاں۔ بنجاہی کابینہ ء صوبہ ء انتظامیہ تباہ کتگ۔ افسرانی ٹرانسفر ء پوسٹنگ ء صوبہ ء حصہ ء زورگ نہ بیت۔ سرکار بس درقانونی نوٹس جاری کاں۔ بنجاہی سرکار صوبہ ء افراتفری شنگ کنگ ء ایں۔ ما ہچ کسی ء بیہار ء نہ ترسیں۔ مراد علی شاہ ء گوشتگ کہ لوکل گورنمنٹ ایکٹ ء بابت ء گوشگ لوٹاں کہ آ ردیں رنگے ء پیش کنگ بوگ ء ایں۔ مئے گورا بلدیاتی نظام جوڑ کنگ ء واستہ وہد کم بوتگ، اشتافی ء گوں قانون جوڑ کنگ بوتگ، بلے ایشی ء تہا گہتری ء گنجائش نیست۔ شنگکاری ء بنجاہی وزیر فواد چوہدری ء گوشتگ کہ ورنا شدت پسندی ء رد بکناں ء دیما بروانت ء ملک ء راج ء نیاما روژنا مہ روژنا بکناں۔ ما زالبولیں نودربرانی سرا فخر بندیں کہ آہاں ہمک پڑ ء پہ پاکستان ء نام روژنا کتگ۔ سیالکوٹ ء مینار پاکستان ء ویل ء 15 ء بگر تاں 24 سال ء ورناہانی دستمانی۔ کامیاب نوجوان اسپورٹس ڈرائیو ء گڈی سری مراگش ء تران کنان ء فواد چوہدری ء گوشتگ کہ کامیاب اسپورٹس پروگرام ء ورناہانی ہوار بوہگ جوانیں گپے۔ آئی ء گوشتگ کہ پاکستان کرکٹ ٹیم بنگلہ دیش ء جوانیں کارپد ء پیش داشتگ۔ بنگلہ دیش ء دراہیں سیریزاں پروش داتگ۔ نوں کامیاب ڈرائیو اسپورٹس صوبہاں ہم بندات کنگ بیت۔ اے درگت ء 12 اکیڈمی جوڑ کنگ بوگ ء انت۔ نوکتریں حال ء دلگوش کنیں، پولیس ء مزنیں کچے ء گوادر کوہک دو تحریک ء ننداک جاہ ء سر ننداک ء ہواریں مردم برانز گپتگاں، پولیس ء نزیک گور ء دکان بند کنگ۔ کنائینتگاں۔ اے نوکتریں اپڈیٹ ءَ شمارا دھرنا جاہ ءَ چہ دیگ ءَ کہ تحریک ننداک جاہ ءَ پولیس ءَ مزنیں کچے ءَ ہوار ننداک ءَ ہواریں مردم برانز گپتگاں۔ پولیس ءَ نزیک ءِ گور ءَ دکان ہم بند کنائینتگاں۔ زہرشانی کنوک ءُ پولیس ءِ نیام ءَ دپ جاکی بوتگ۔ دومی نیمگ ءَ گوادر کوہاک دو دھرنا ءِ ننداک مروچی 26می روچ ہم برجاہ بوتگ۔ اے نوکتریں اپڈیٹ ءَ شما دیگ ءَ کہ پولیس ءِ مزنیں کچ گوادر کوہاک دو تحریک ننداک جاہ ءِ سر ءَ ننداک ءَ ہواریں مردم برانز گپتگ ءُ پولیس ءَ نزیک ءِ گور ءَ دکان بند کنائینتگاں۔ زہرشانی کنوک ءُ پولیس ءِ نیام ءَ دپ جاکی ہم بوتگ۔ اے نوکتریں اپڈیٹ ءَ شمارا تحریک ننداک جاہ ءَ چہ دیگ ءَ کہ پولیس ءِ مزنیں کچ گوادر کوہاک دو تحریک ننداک جاہ ءِ سر ءَ۔ پولیس ءِ مزنیں کچے گوادر کوہاک دو تحریک ننداک جاہ ءِ سر ءَ ننداک ءَ پولیس ءَ مردم برانز گپتگاں کہ پولیس ءَ نزیک گور ءَ دکان بند کنائینتگاں۔ زہرشانی کنوک ءُ پولیس ءِ نیام ءَ دپ جاکی ہم بوتگ۔ دومی نیمگ ءَ گوادر کوہاک دو دھرنا ءِ ننداک ءَ مروچی 26می روچ ہم برجاہ بوتگ۔ مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ ما وتی جائزیں حقانی واستہ جہد کنگ ءَ ایں، ما وتی بنکی حقانی ہاترا نشتگیں۔ کسے مئے سرا ارش کنت، ما ایشی ءِ پسہ ءَ دئیں۔ ڈی جی نیب بلوچستان فرمان اللہ خان ءَ گوشتگ کہ کرپشن ءَ ملک ءِ معیشت ءَ باز تاوان داتگ، کرپشن ءِ ہلاس کنگ ءِ ہاترا پلگاریں نظام جوڑ کنگ المی اِنت۔ نظام ءِ خرابی ءِ سبب ءَ کرپشن گیش بوتگ۔ نیب میان استمانی کنونشن ءَ بہر زورگ ءِ واستہ کرپشن ءِ بہر زورگ ءِ جہد ءَ کم کنگ ءِ کوشست کنگ ءَ اِنت۔ اینٹی کرپشن ءِ روچ ءِ درگت ءَ ڈی جی نیب فرمان اللہ خان ءَ گوشتگ کہ اے سال ءَ نیب ءَ چہ کرپٹیں مردماں 2 ارب کلدار، 96 کروڑ کلدار ریکور کتگ۔ نیب ءَ درستی ءَ کہ 821 ارب کلدار دست کپتگ ءُ بلوچستان ءِ ہزانگ ءَ کرپشن ءِ کیس گڈی سیمسر ءَ سر کتگ۔ مشتاق رئیسانی کیس ءَ ارباں کلدار ءِ جائیدادانی مڈی دست کپتگ ءُ بلوچستان ءِ سرکار ءِ دست ءَ داتگ۔ نیب ءَ جتائیں کمیٹی جوڑ کتگ ءُ بازیں پڑ ءَ بدلی آورتگ۔ جعلی درمانانی گرودار کنگ ءِ ہاترا نیب گامگیج زورگ ءَ اِنت۔ بلوچستان یونیورسٹی نودربر ءَ گوشتگ کہ گوں سرکار ءَ گپ ءُ تران پہ ہمے ہاترا کتگ کہ آ بیگواہیں نودربر ءَ بازیاب کنائینیت، بلے انگت ءَ ہچ پیشرفت نہ بوتگ۔ سرکار وتی کتگیں وعدہاں بہ سرجم بہ کن۔ بلوچستان یونیورسٹی نودربر ءَ پریس کانفرنس کتگ ءُ گوشتگ کہ اگست سرکار وتی وعدہاں پورا نہ کنت، گڑا پدا زہرشانی درشان کنگ بیت۔ اے رندا زہرشانی گیش شاہگان کنگ بیت۔ مسلم لیگ نون ءِ راہشون حمزہ شہباز ءَ گوشتگ کہ سرکار ءِ ہلاف ءَ پی ڈی ایم پارلیمنٹ ءِ تہا ءُ ڈن ءَ مارچ کنت۔ عمران سرکار ءِ ہلاسی ءِ واستہ تیوگیں قانونی آپشنز کارمرز کنگ باں۔ لاہور ءَ رسانکدراں گوں گپ ءُ تران ءِ وہد ءَ پنجاب اسمبلی اپوزیشن لیڈر حمزہ شہباز ءَ گوشتگ کہ زرباری ایشیا ءِ بازیں ملک ءَ چیزانی نہاد کم بوگ ءَ انت، بلے پاکستان یکیں ملکے کہ ادا چیزانی نہاد سر آسمان ءَ سر انت۔ عمران خان کئے سرپد بہ کنت کہ پاکستان ءَ گران بہائی ءَ ڈبل ڈیجٹ کراس کتگ۔ مروچی پاکستان ءَ شد، نیزگاری ءُ بے روزگاری انت، بلے نیازی وتی اے ٹی ایم ءِ ہمراہی ءَ نشتگ ءُ شادان انت۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ میان استمانی معاملہانی سرا پاکستان ءِ واستہ تھنک ٹینک المی انت۔ آر ایس ایس ءِ موجودگی ءَ ہندوستان ءَ دگہ دشمنے ءِ ضرورت نہ انت۔ 9/11 ءَ پد اسلام ءُ پاکستان ءِ ہلاف ءَ پروپیگنڈا کنگ بوتگ۔ مئے ہلاف ءَ دری ملک ءَ اناگت ءَ پروپیگنڈا کنگ بوگ ءَ انت۔ اسلام آباد ءَ کانفرنس ءَ تران کنان ءَ مزن وزیر ءَ گوشتگ کہ ڈن ءَ نشتگیں مردم مئے سرپد باں کہ پاکستان خطرناکیں ملکے۔ ڈن ءِ مردم مئے دود ءُ ربیدگ ءِ بابت ءَ ہچ نہ زاناں۔ مزن وزیر ءَ گوشتگ کہ مئے جہد ہمیش انت کہ مئے ہندوستان ءَ گوں کشمیر ءِ جیڑہ ءِ سرا گپ ءُ تران بہ کنیں۔ گوں گپ ءُ تران ءَ اگاں جیڑہ گیش ءُ گیوار بہ باں، گڑا ایشی ءَ چہ شرتریں ہچ نیست۔ افغانستان ءِ جیڑہ ءِ سرا عمران خان ءَ گوشتگ کہ اولی سرد جنگ ءَ دنیا ءَ بازیں تاوان بوتگ۔ افغانستان ءَ گوستگیں 40 سال ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ افغانستان ءِ جاور مئے واستہ پریشانی ءِ سوب انت۔ میان استمانی برادری ءَ پاکستان فنڈ منجمند کتگ انت، افغانستان ءَ فنڈانی منجمند کنگ ءَ انسانی بحرانے ودی بوت کنت۔ مزن وزیر ءَ گوشتگ کہ سی پیک ءِ سپت ءُ نپ مہلوک ءِ دیما پیداک انت۔ ما لوٹیں امریکہ ءُ چین ءِ نیام ءَ دوری کم بہ بنت۔ پاکستان مسلم لیگ نون ءِ سروک ءُ اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ آصف زرداری ءِ نواز شریف ءِ بابت ءَ داتگیں بیان بژن ءُ افسوس ءِ گپ انت۔ زرداری شری ءَ زانت کہ نواز شریف لندن ءَ پرچا شتگ، باید دیما چوشیں بیان مہ دئیں۔ شہباز شریف ءَ گوشتگ کہ نواز شریف ءَ گوں پاکستان ءَ مہر ءُ دوستی ءِ وضاحت المی انت۔ کرونا وائرس ءِ ہترناک تریں ویریئنٹ اومیکرون پاکستان ءَ اولی کیس رپورٹ بوتگ۔ کراچی ءِ یک پرائیویٹ ہسپتال ءَ نادراہیں زالبول ءِ تہا اومیکرون وائرس ءِ تصدیق بوتگ۔ اے زالبول کرونا پازیٹیو بوتگ ءُ چیزے روچ پیسر چہ در ملک ءَ پاکستان ءَ اتکگ۔ سندھ ءِ جان سلامتی محکمہ ءِ رد ءَ زالبول ءَ کانٹیکٹ ٹریسنگ ءِ زانگ ءِ واستہ گیش ٹیسٹ کنگ بوگ ءَ انت۔ گوادر ءَ حق دو تحریک ءِ ننداک ءِ مروچی 26می روچ سرجم بوتگ۔ ہزاراں مہلوک ءِ ننداک ءَ گوں تران کنان ءَ مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ سرکار ءِ نیمگ ءَ عملی گامگیج گندگ نہ بیت، ننداک ہلاس نہ بیت۔ اے بابت ءَ بیائے چاریں رپورٹ ءَ۔ گوادر کو حق دو تحریک کے دھرنے کو آج 25 دن ہو گئے ہیں۔ دھرنے میں ہزاروں افراد شریک۔ دھرنے سے خطاب کرتے ہوئے قائد تحریک مولانا ہدایت الرحمان و دیگر مقررین نے کہا کہ ہم اپنے جائز و آئینی حق مانگ رہے ہیں، جو آئین پاکستان میں واضح اور وشگاف الفاظ میں درج ہیں۔ ان کا کہنا تھا کہ ہم کوئی نئی چیز کے طلبگار نہیں، بلکہ ہمارا مطالبہ ہے کہ ہماری آزادی سے محنت مزدوری کرنے دیا جائے۔ ہمارے سمندری حدود میں ممنوعہ جال اور گجا مافیا پر پابندی عائد کر کے سمندری حیات کو تباہی سے بچایا جائے۔ ہمارا مطالبہ ہے کہ دوسرے ملکوں کی طرح ہمیں بارڈر پر آزادی کے ساتھ کاروبار کرنے دیا جائے۔ ہمارا مطالبہ ہے کہ ہماری بے عزتی اور تذلیل نہ کی جائے۔ کیا یہ جرم کے زمرے میں آتے ہیں؟ انہوں نے کہا کہ حکومت و حکومتی ادارے یہ کہتے ہیں کہ آپ کے تمام طالبات تسلیم کر لیں گے، لیکن ہمیں زمین پر کوئی عملی اقدامات نظر نہیں آتے، اور جب تک ہمیں عملی اقدامات نظر نہیں آئیں گے، ہمارے دھرنا جاری رہے گا، چاہے اس کے لیے ہمیں جتنا بھی عرصہ لگ جائے۔ وش نیوز، گوادر۔ کندکوٹ ءَ سہرک ءِ نادراہی ءِ ہال وش نیوز ءِ شنگ بوگ ءَ پد ڈی ایچ او کندکوٹ نوٹس زرتگ ءُ ہشت میڈیکل ٹیم اثرمندیں دمگ ءَ داتگ اَنت۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ بالکل، اس وقت میں موجود ہوں کندکوٹ سول اسپتال کے مقام پر۔ خسرہ مہم چلانے کے باوجود بھی ایک گھر سے تین بچے جان بحق ہو چکے ہیں اور ضلع بھر میں 30 سے زیادہ بچے جان بحق ہو گئے۔ مزید معلوم کرتے ہیں یہاں ڈی ایچ او کندکوٹ اور یہاں کے لوگوں سے ان کا کیا کہنا ہے۔ کہنا ہے؟ جو ہمیں نیوز جیسے ملی تو ہم نے جو ہے نا اپنا اس کا ریسپانس میں اپنے ڈاکٹرس اور کچھ لیڈی ہیلتھ ورکرس، ویکسینیٹرس کی ٹیم لے کے اس گاؤں میں گئے، وہاں پہ دیکھے جو کچھ بچے فوت ہو گئے تھے، اس کے گھر کے بلڈ سیمپل بھی لیے تھے اور اس کے سراؤنڈنگ میں اس کے لیے کے جو وہ میزلس ہے، خسرہ ہے، اس کے بچاؤ کے لیے ہم نے پہلے ہی پلاننگ کر لی تھی، کیونکہ جا رہے ہیں تو اس کے علاقے میں جو بھی بچے رہ گئے ہوں گے یا جو ریفیوزل ہوں گے، ان کو کور کرنا بھی ہمیں ضرور پڑتا ہے۔ اس سلسلے میں میں نے آٹھ ٹیمیں نکالی تھیں، جس میں دو ویکسینیٹر تھے اور چھ لیڈی ہیلتھ ورکرز کی ٹیمیں تھیں، ڈاکٹرز تھے اور اس کے علاوہ ہمارے ڈائریکٹر جنرل سے دو نمائندے بھی آئے تھے، دو ڈاکٹرز تھے، وہ انہوں نے بھی جو ہے وزٹ کیا ہمارے ساتھ۔ سارے ہر ایک گھر گھر گئے، وہاں پہ کافی لوگوں کو، کافی لڑکوں کو جو ہے ان کو ویکسینیشن کی ہوئی تھی۔ اور باقی جو کچھ رہ گئے تھے، جنہوں نے ریفیوز کیا تھا، ان کو بھی ہم نے ویکسینیٹ کیا تاکہ وہ بھی اس خسرہ بیماری سے بچ سکیں۔ تو ڈی ایچ او کا یہ موقف تھا کہ ہم اس گاؤں میں گئے، ہم نے ان کو بولا ہے کہ بھائی، آپ ہم بچے لے کے آئیں، ہم ان کا علاج کریں گے۔ اور انہوں نے ہمیں یہ بولا ہے کہ یہ امریکہ کا، آپ لوگ امریکہ کے ایجنٹ ہیں، ہم یہ دوائی بچوں کو نہیں پلائیں گے، ہم انجیکشن نہیں کروائیں گے۔ لیکن میں تو سن کے، آپ کا خبر سن کے میں تو حیران ہو گیا۔ تو ہمارے ساتھ بھی انہوں نے جھوٹ بولا ہے۔ کل بیٹھے جب باتیں کرنے کے لیے، تو ہمیں انہوں نے یہ مکھن مکھا ہے کہ بھائی، ہم نے ٹیم بھیجا تھا، لیکن میں نے یہ ابھی خبر سن کے نا، میں خود حیران ہو گیا ہوں کہ وہ بول رہے ہیں گاؤں والے کہ ہمارے پاس وہ آئے، کسی وڈیرے کے اوتاک پہ آئے، وہاں سے ہو کے چلے گئے، ہمارے پاس آئے ہی نہیں۔ آهن، باقي جيڪي آفيسر رکيا ويا آهن، اهي به تمام ڪرپٽ نڪتا آهن. هتي ڪو به ڪا به ڳالهه عمل ۾ نٿي اچي، غريب مسڪين کي دوائون نٿا ملن، ارڙي جي لاءِ ويڪسين ناهن ۽ ارڙي جي لاءِ جيڪو هنن مهم شروع ڪيو آهي، انهي ۾ جيڪي اڻ سکيا ڇوڪرا رکيا آهن، اهي ڪم صحيح نٿا ڪرن، ڳوٺن ۾ وڃن ئي ڪونه ٿا. جيڪي گهر گهر وڃي ڪري ارڙي جي ٻارن کي پيارين ها يا ڪجهه ٽڪا وغيره لڳائين ها ۽ هنن پرائيويٽ ماڻهو ڪجهه اهڙا رکيا آهن جيڪي تجربيڪار نه هيا ۽ هنن جو جيڪو اسان جو ضلعو جيڪو آهي خاص ڪري ارڙي جي لحاظ سان تمام ڊينجر آهي ۽ ڪافي ماڻهو ڪافي ٻار ويچارا مري چڪا آهن. جی ناظرین، آپ نے شہریوں کی باتیں سنی، ان کا کہنا تھا کہ خسرہ مہم چلایا تو گیا مگر وہ بالکل ناکام ہو چکا ہے۔ انہوں نے سندھ کے اعلیٰ حکام اور صحت کے وزیر سے اپیل کیا چکا ہے کہ خسرہ مہم دوبارہ چلایا جائے تاکہ بچوں کی زندگیاں بچ سکیں۔ محمد عثمان ٹاوری کے ساتھ اسلام دین بنگوار، وش نیوز، کندکوٹ۔ پنجگور ءِ دمگ چتکان ءَ سیوریج لائن ءِ پرشت ءُ پروش ءِ سبب ءَ گٹرانی لیگاری آپ دگانی سر ءَ تالان انت۔ چریشی سبب ءَ مہلوک پہ روگ ءُ آہگ ءَ مشکلانی دیمپان انت۔ بیائے چاریں عمر ماجد ءِ رپورٹ ءَ۔ پنجگور چتکان ءَ گٹر ءِ پرشت ءُ پروش ءِ وجہ ءَ گٹر ءِ گند ءُ گسڑیں آپ روڈ ءِ سرا اتکگ انت کہ ایشی وجہ ءَ مخلوق ءَ را رئیگ ءُ آیگ ءَ سک باز مشکلات دیمپان انت۔ خاص کر موٹر سائیکل والا بہ بنت یا کہ زہگ ءُ زالبول، آناں چد ءَ گوزگ ءِ واستہ سک باز پریشانی بوگ ءَ انت۔ اے مین روڈ ءَ گوں ٹچ ایں، ادا جالگ ءَ اے بلاہیں آبادی انگو است۔ اے آبادی ءِ مردم ادا کایاں گوزنت، ایشاں باز مشکلات بوگ ءَ انت۔ انچو کہ اے سائیڈ ءِ مردم درا کہ ادا آباد ایں، مردمانی مین روڈ ءَ گوں ٹچ ایں، اے ادا آتک نہ کناں۔ آنگو آنگو روڈ سک لمبا بی۔ بلے چو کہ شما گندگ ءَ کہ چاریں طرف گٹر ہی گٹر ایں۔ ادا گٹر ءِ کوئی لائن اے چیز نیست ایں۔ ادا اگاں وین گوزاں ہم مشکل پیداک بوگا، ادا اگاں مسافرے گوزی ہم یا گسانی نیمگا روت کارا ہم مشکل بوگا ایں۔ ادا کوئی بھی مردمے گوزی، نمازی گوزی یا اسکول ءِ بہ، یونیورسٹی ءِ بہ، کجام بھی طالب علم بہ یا مئے عوام بھی باز مشکل پیداک بوگا ایں۔ ہمے واسطہ کہ ادا گٹر ایں۔ اے مئے اے نیمگا سروس ءِ آپ ہم ہمے چیز ءَ یلہ ایں۔ ادا یک شاپنگ سینٹرے ہستیں، یک مردمے گوشی مطلب ما شاپنگ سینٹرے کایاں، آیانا بھی باز مشکلات بوگا ایں۔ اے بابت ءَ من گوں سرکار ءَ دزبندی کناں کہ اے بابت ءَ باید نوٹس بزوری تو اے گٹر لائن ءَ جلد سے جلد شر بکن تاکہ مارا مشکل مہ بیت۔ اور اے مئے چتکان روڈ ایں، مئے وجہ میتگ ءِ تہا ادا سربراہ ہم باز ایں، بلکن ہمے غریبیں مردم کسی گپا بھی گوش نہ داری۔ اے گٹر ایں، اے آپ ایں، ادا نمازی مردم وس نہ کن۔ اور واجہ غریب مردم کسی گپا بھی گوش نہ داری۔ مہربانی ہمیش ما شمئے براسانی گوں ہمے معذرت کناں کہ مئے اے روڈا مہربانی کنے آپا چدا چی دور پہ کناں تو اے گندگی دور بی کہ بیماری پہلی ہمے گندگی وجہ۔ اے وجہ گٹر ما شما گندگ ءَ ایں کہ ادا گندگی رچگ ءَ ایں، آپ رچگ ءَ ایں، نہ مارا گٹر لائن داتگ، نہ کہ مئے پولا شر کنگ ءَ ایں۔ بس ہمے کار ہمدا داشتہ و ادا نہ نمازی مردمے گوست کن، نہ زاگے گوست کن، نہ جنینے گوست کن۔ روچ بہ روچ ایکسیڈنٹ بوگ ءَ، ہمے گراک روچ بہ روچ شارٹ بوان ءَ، ہوٹل ءَ کس نہ، ہمے گند و گسڑانی وجہ۔ برائے مہربانی ہمارا چار پیپ دت، ہمے گٹر ءَ جوڑ کنیت، ہمے جاگہ صاف ستھرا بہ بی، ادا نہ نمازی گوست کن، نہ زاگے گوست کن، نہ زالبولے گوست کن، نہ مسافرے، ہر کس وت ءَ پریشان ایں۔ عکس کش ءِ ہوریا عمر ماجد، وش نیوز، پنجگور۔ سارتی ءِ زور ءِ گیش بوگ ءِ ہواری ءَ مہلوک ءَ گرمیں پوشاکانی بہا زورگ ءَ دست گٹ اَنت، بلے گران نہادی ءِ سبب ءَ ڈیرہ بگٹی ءِ گریب ءُ نیزگاریں مہلوک دلپروش اَنت۔ رپورٹ ءَ بچارئے۔ سرد موسم آتے ہی گرم کپڑوں کی خریداری کے لیے ہر کوئی بازاروں کا رخ کرتا ہے، مگر مہنگائی کے اس دور میں خریداروں کے لیے مایوسی کا باعث بن کر رہ گئی ہے۔ سردی کے آمد کے ساتھ ہی متوسط طبقے نے گرم کپڑوں کی خریداری کے لیے بازاروں کا رخ کر لیا۔ ڈیرہ بگٹی شہر میں گرم ملبوسات کی خریداری میں تیزی آ گئی۔ بازاروں میں بڑی تعداد میں عوام جرابیں، جیکٹ، ٹوپیاں اور مفلر کی خریداری میں مصروف نظر آ رہے ہیں۔ عوام کا کہنا ہے کہ حکومت مہنگائی کے اس جن کو قابو میں رکھنے کے لیے کوئی اقدامات کرتی نظر نہیں آتی۔ ایسے میں ان کی غریبی کا برہم رکھنے اور سردی کی شدت سے بچنے کے لیے بازاروں میں گرم ملبوسات کی قیمت سن کر ہوش اڑ جاتے ہیں۔ مہنگائی نے جہاں متوسط لوگوں کے کچن جلانا دشوار بنا دیا ہے، وہاں پر سردی سے بچاؤ کے لیے بازاروں میں گرم ملبوسات بھی غریبوں کی دسترس سے کوسوں دور دکھائی دیتی ہے۔ وش نیوز، ڈیرہ بگٹی۔ کرپشن ءِ گرودار ءِ میان استمانی روچ ءِ درگت ءَ مہلوک ءَ سرپدی دئیگ ءِ واستہ خضدار ءَ سیمینار برجم دارگ بوتگ۔ اے بابت ءَ دلگوش کنیں مرتضی بلوچ ءِ رپورٹ ءَ۔ پاکستان سمیت دنیا بھر میں انسداد بدعنوانی کا عالمی دن ورلڈ اینٹی کرپشن ڈے 9 دسمبر کو منایا جاتا ہے۔ ورلڈ اینٹی کرپشن ڈے کے حوالے سے تقریبات کا اہتمام کیا جاتا ہے۔ اس حوالے سے آج خضدار میں سہیل الرحمان ہال میں ایک سیمینار کا اہتمام کیا گیا۔ تقریب سے ایڈیشنل ڈپٹی کمشنر سراج احمد بلوچ، اسسٹنٹ ڈائریکٹر قلات ڈویژن فرید سخی بلوچ، شہری ایکشن کمیٹی کے رہنما حمید ایڈووکیٹ اور سیاسی رہنما ہما رئیسانی نے خطاب کیا۔ سیمینار میں ضلع خضدار کے تمام محکموں کے سربراہان اور مختلف مکاتب فکر کے لوگوں نے شرکت کی، جس میں مرد اور خواتین شامل تھے۔ مقررین نے کہا کہ اس دن کو منانے کا مقصد بدعنوانی کے خاتمے کے لیے لوگوں میں شعور و آگہی پیدا کرنا ہے۔ ناانصافی کا خاتمہ اور ہر کام میرٹ کے مطابق چلانے کے لیے ضروری ہے کہ عوام میں بڑھتی ہوئی مایوسی اور ناامیدی کو ختم کیا جائے۔ قانون کی حکمرانی کو یقینی بنایا جائے، کوئی بھی شخص قانون سے بالاتر نہیں ہونا چاہیے۔ کرپشن ہمارے معاشرے کا حصہ بنتی جا رہی ہے۔ والدین، اساتذہ، سول سوسائٹی اور میڈیا اس کے خلاف تحریک چلانی چاہیے۔ رپورٹ مرتضی بلوچ، وش نیوز، خضدار۔ ڈیرہ بگٹی ءِ یلہ چر ءُ اڑکئی کچکاں مہلوک ءِ زند جنجال کتگ۔ چوشیں روچے نہ کہ کچکاں مردم نہ وارتگ۔ یکیں روچ ءَ کچکاں پنچ مردم وارتگ ءُ ٹپی کتگ۔ بلے میونسپل کمیٹی کچکانی گرودار کنگ ءَ بے سوب انت۔ دلگوش کنیں اے رپورٹ ءَ۔ ڈیرہ بگٹی میں کتے کے کاٹنے کے واقعات تھم نہیں سکے۔ آوارہ کتوں نے ایک بچے سمیت چار افراد کو نوچ ڈالا۔ ڈیرہ بگٹی میونسپل کمیٹی آوارہ کتوں کو تلف کرنے میں ناکام ہے۔ ایک ہی روز میں پانچ افراد آوارہ کتوں کے شکار ہو چکے ہیں۔ آوارہ کتوں نے آج زانکو بالائی اور کالی کے ایریا میں بچے سمیت پانچ افراد کو کاٹ کر زخمی کر دیا۔ زخمیوں کو طبی امداد کی فراہمی کے لیے ڈسٹرکٹ ہیڈ کوارٹرز اسپتال منتقل کر دیا گیا، جہاں انہیں کتوں کے کاٹنے کی ویکسین بھی لگا دی گئی۔ میونسپل کمیٹی آوارہ کتوں کو تلف کرنے میں بری طرح سے ناکام ہو گئی۔ شہر بھر میں آوارہ کتوں نے ڈیرے ڈال رکھے ہیں، جس سے شہریوں میں خوف و ہراس کا عالم ہے۔ شہریوں نے ضلعی انتظامیہ سے اپیل کرتے ہوئے کہا ہے کہ آوارہ کتوں کو فوری طور پر تلف کرنے کے لیے میونسپل کمیٹی کے عملے کو سختی سے ہدایت جاری کی جائے تاکہ شہریوں کو آوارہ کتوں کے خوف میں جینے سے نجات مل سکے۔ وش نیوز، ڈیرہ بگٹی۔ سیون شریف ءَ گوستگیں 2 ماہ ءَ چہ آپ ءِ تنگی ہلاس نہ بوتگ۔ شری ءَ پہ ترمپے ورگی آپ تلوسگ ءَ انت۔ اے بابت ءَ بیائے چاریں ماجد قریشی ءِ رپورٹ ءَ۔ سیون شریف میں پانی کا بحران ختم نہ ہو سکا، شہری پانی کی بوند بوند کے لیے ترسنے لگے۔ دراصل سیون میں پانی کونے، پانی جے لاءِ پریشان لڳا پيا آهيون۔ پاڻي ٻارن کي هٿ منهن ڌوئڻ لاءِ، اسڪول جي لاءِ پاڻي ڪونهي ڪو، رڌ پچاءُ لاءِ پاڻي ڪونهي ڪو، پاڻي اسان جو هٿ سان بند ڪيو پيو وڃي۔ درياءِ سنڌ ۾ پاڻي، درياءِ سنڌ ۾ پاڻي کوٽ آ، اسان جي لاءِ پاڻي پيئڻ لاءِ ڪونهي۔ اسان جي سنڌ جو پاڻي کي هٿ سان کپايو پيو وڃي۔ ڏاڍي تنگي آ۔ اسان چاهينداسين ته اسان اپيل اها ئي ڪنداسين ته پاڻي اسان کي کپي، پاڻي جي ڏاڍي تنگي آ۔ اسان هتان جا ئي شهر جا آهيون، پر اسان وٽ پنهنجون واٽر لائن لڳل آهن، ڇا جو پاڻي گهر ۾ پيئڻ جو ته پري جي ڳالهه، ڪپڙن جي ڪونهي، ٻيو ڏينهن اسان پاڻ وجهندا ئي ڪونه آهيون. پاڻي جي وڏي تنگي آ ڀاءُ، 2 مهينا ٿيا آهن جيڪو پاڻي جي لاءِ پريشان آهيون ڀاءُ. اهو موٽر سائيڪل تي تيل ڏسو ڪيڏو مهانگو آ، تيل ڀرائي وري پاڻي ٿا ڀريون. لالئي نگري ۾ رهون ٿا، لالئي نگري چوندا آهن اها ڪشتي آ لال جي. لال سائين جي چوڌاري پاڻي آ، پيئڻ جي لاءِ پاڻي ڪونهي ڪو. ڇا ڪرڻ گهرجي مالڪن بادشاهن جي مرضي آ. ڏسو هاڻي چڙيا ويٺا آهن، پاڻي پيئڻ لاءِ پريشان لڳا پيا آهيون اسان. پهرين چونداسين جهانگارا بازار پاڻي ڪونهي ڪو، هينئر هوڏانهن پاڻي جام آ، اسان پريشان لڳا پيا آهيون. جیسا کہ یہاں پر موجود شہریوں کی آپ نے باتیں سنی، ان کا کہنا ہے کہ ہمارے گھروں میں واٹر سپلائی کی لائنیں تو لگی ہوئی ہیں، لیکن گزشتہ 2 ماہ سے جو ہے پانی فراہمی جو ہے معطل لگی پڑی ہے۔ ہم وزیر اعلیٰ سندھ اور اعلیٰ حکام سے مطالبہ کرتے ہیں کہ فی الفور پبلک ہیلتھ کی نااہل انتظامیہ کے خلاف نوٹس لے کر پانی فراہمی کو یقینی بنایا جائے۔ کیمرہ مین ٹیم کے ہمراہ ماجد علی قریشی، وش نیوز، سیون شریف۔ مسلم لیگ نون ءِ راہشون احسن اقبال ءَ مزن وزیر عمران خان ءِ ساری ءَ ناظم آباد ءَ گرین لائن بس منصوبہ ءِ ادارکی افتتاح کتگ۔ افتتاحی مراگش ءَ تران کنان ءَ احسن اقبال ءَ گوشتگ کہ افتتاح ءِ واستہ وہدے سر بوتگیں گڑا سرکار ءَ بدترین ریاستی ناشرکاری پیش داشتگ۔ سرکار رینجرز ءَ چہ ہم پولیس ءِ کار گرگ ءَ اِنت۔ مروچی عمران خان گوشیت کہ دگ ءُ شاہدگانی جوڑ کنگ ءَ چہ ملک جوڑ باں۔ ہما کہ اے منصوبہ ءِ ناجائزیں حقدار اَنت، آ باندا کاینت۔ افتتاحی مراگش نون لیگ ءِ ہندی راہشون ءُ باسکاں مزنیں کچ ءَ بہر زرتگ۔ وہدے احسن اقبال ءَ دگہ مردماں گرین لائن پیڈسٹرین پل ءِ سرا روگ بوتگ اَنت، گڑا اودا ڈیوٹی ءَ بوتگیں رینجرز ءَ داشتگ اَنت۔ پاکستان فارماسیوٹیکل مینوفیکچررز ایسوسی ایشن ءِ نیمگ ءَ افغانستان ءِ واستہ درمان دیم دئیگ ءِ کار بندات کنگ بوتگ۔ ایسوسی ایشن ءِ نیمگ ءَ چہ 16 کروڑ کلدار ءِ درمان مزن وزیر عمران خان ءِ ہاسیں سلاہکار جان سلامتی ڈاکٹر فیصل سلطان ءِ حوالہ ءَ کنگ بوتگ۔ ڈاکٹر فیصل سلطان ءَ گوشتگ کہ پاکستانی فارما انڈسٹری ءِ نیمگ ءَ چہ افغان براتانی مدد ءُ کمک ءِ واستہ منت گری۔ آئی ءَ گوشتگ کہ درماناں چہ پریں نو ٹرک افغانستان ءِ جان سلامتی وزیر ءِ دست ءَ دئیگ باں۔ پنجاب ءِ دمگ عارف والہ ءَ ورناہیں پت ءِ دیم ءَ تیر جنگ ءُ کشگ بوتگ۔ ہالانی ردا عارف والہ کرکٹ گوازی ءِ نیام ءَ دو ورنا مڑتگ ءُ جنگ داں تیرگواری ءِ سر بوتگ۔ کشگ بوتگیں ورنا سیکنڈ ایئر ءِ نودربر بوتگ۔ پولیس ءَ مقدمہ درج کتگ ءُ پٹ ءُ پول بندات کتگ۔ تھانہ رنگ شاہ پولیس ءِ گوشگ اِنت کہ ابوبکر طلحہ ءَ گوستگیں روچ ءَ کرکٹ گوازی ءِ نیام ءَ گوں امیر حمزہ، سعید ءُ اے دگہ لہتیں مردماں جنگ بوتگ۔ گوازی ءَ پد ابوبکر طلحہ وتی پت محمد ارشاد ءِ تیل ایجنسی ءَ شتگ، ہمودا ملزماں پت ءِ دیم ءَ تیر جتگ ءُ جستگ اَنت۔ الیکشن کمیشن ءَ تحریک انصاف ءِ سینیٹ ءِ امیدوار شوکت ترین ءِ ارادہ رد کتگ ءُ ہلاف اپیل ءِ سرا فیصلہ محفوظ کتگ۔ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ تحریک انصاف ءِ سینیٹ ءِ امیدوار شوکت ترین کاغذانی سرا اے آف رد کنگ ءِ فیصلہ ءِ ہلاف ءَ الیکشن ٹریبیونل ءَ کیس گوشدارگ بوتگ۔ این این پی ءِ امیدوار شوکت امیر زادہ ءِ وکیل ءَ ٹریبیونل ءَ گوشتگ کہ الیکشن شیڈیول ءِ شنگ بوگ ءَ گوں ووٹر لسٹ منجمند باں۔ شوکت ترین ءِ ووٹ الیکٹورل رول ءَ ہوار نیاں۔ شوکت ترین ءَ خیبر پختونخوا ءِ سینیٹ ءِ گچین کاری ءَ بہر زرت نہ کنت۔ شوکت ترین ءِ وکیل ءَ گوشتگ کہ سینیٹ ءِ واستہ الیکشن کمیشن ءِ ووٹ سرٹیفکیٹ درکار اِنت۔ الیکشن ٹریبیونل ءَ دلائل ءَ پد فیصلہ محفوظ کتگ۔ پنجاب ءِ سروزیر عثمان بزدار ءَ گوشتگ کہ تحریک انصاف کرپشن ءِ ہلاف کنگ ءِ ایجنڈا ءَ گوں اقتدار ءَ اتکگ۔ نوکیں پاکستان ءَ کرپٹیں مردمانی گنجائش نیست۔ کرپشن مہلوک ءِ حقانی سرا ڈونگی کنگ ءَ اِنت۔ کرپشن ءِ گرودار میان استمانی روچ ءِ درگت ءَ وتی یک بیانے ءَ عثمان بزدار ءَ گوشتگ کہ کرپشن مئے سرکار ہچ وڑا اوپار نہ کنت۔ تحریک انصاف ءِ سرکار ءَ کرپشن ءِ ہلاف ءَ جوانیں گامگیج زرتگ۔ عثمان بزدار ءَ اے ہم گوشتگ کہ عمران خان ءَ گوست ءِ لٹ ءُ پل کنوکیں مافیا ءِ ہلاف ءَ کاروائی بندات کتگ۔ گوست ءَ بوتگیں کرپشن ءَ ملک تباہ کتگ۔ باید انوں اینٹی کرپشن وتواکیں ادارہ جوڑ کنگ بہ بیت۔ کرپشن ءِ ہلاسی ءِ واستہ جہد برجاہ اِنت۔ بنجاہی شنگکاری ءِ وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ مہلوک ءَ مزنیں مدتے ءَ پد سیاسی سرکار ءِ سرا بھیسہ کتگ۔ اے سرکار ءَ کرپٹیں مردم ہوار نیاں۔ ٹویٹر ءَ داتگیں بیان ءَ فواد چوہدری ءَ گوشتگ کہ ٹرانسپیرنسی ءِ سروے بہ بیت یا دگہ سروے بہ بیت، سالاں پد مہلوک گچین بوتگیں سرکار ءِ سرا بھیسہ کنگ ءَ اَنت۔ آئی ءَ گوشتگ مہلوک ءَ مزن وزیر عمران خان ءِ ذات ءِ سرا بھیسہ اِنت ءُ وتی جند ءِ نپ ءُ فائدگ ءِ واستہ کار نہ کنت۔ بلوچستان ءَ کرونا وائرس ءِ کیسانی تہا کمی آنی۔ گوستگیں 24 کلاکانی تہا کرونا وائرس ءِ پنچ نوکیں کیس رپورٹ بوتگ۔ بلوچستان ءِ جان سلامتی محکمہ ءِ ردا کرونا وائرس ءِ مثبت کیسانی کچ 33515 اِنت۔ کرونا ءَ چہ وش ءُ دراہ بوتگیں نادراہانی کچ 33112 اِنت۔ صوبہ ءَ کرونا وائرس ءَ چہ تنیگت ءَ بیران بوتگیں مردمانی کل کساس 362 اِنت۔ کرونا وائرس ءِ شنگ بوگ ءِ شرح 0.86 درسد اِنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ ما سندھ ءَ محکمیں بلدیاتی نظامے دئیں۔ نوکیں بلدیاتی نظام ءَ چہ ساری ءَ چہ شرتریں۔ اے سیاسی رنگ دیگ مہ بیت اور پراپرٹی ٹیکس ءِ واک بلدیاتی ادارہاں دیگ بوگ ءَ انت کہ آئی ءَ وتی پادانی سر ءَ اوشتاتگ ءُ کمک کنت۔ بلاول بھٹو ءَ ہستیں سرکار ءِ سر ءَ ایراد گران ءَ گوشتگ کہ سرکار ءِ ردیں پالیسیانی سبب ءَ ملک گرانی ءِ آماچ ایں ءُ مہلوک تکانسر ایں۔ اگاں I am F ءِ لوٹ ہمے وڑ ءَ سرجم کنگ باں، گڑا مہلوک تکانسر بیت۔ پیپلز پارٹی سندھ ءِ بازیں شہر ءَ گرانی ءِ ہلاف ءَ زہرشانی کنت۔ مزن وزیر عمران خان ءَ جمعہ ءِ روچ ءَ کراچی ءِ گرین لائن بس افتتاح کنت۔ بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ کہ کراچی ءِ مہلوک ءِ نوکیں ٹرانسپورٹ سسٹم ءِ راہچاری ہلاس بوتگ اور جمعہ ءِ روچ ءَ مزن وزیر کراچی ءَ ایشی ءِ بندات ءَ کنت۔ زانگ بہ بیت، بنجاہی وزیر اسد عمر ءَ اکتوبر ءِ ماہ ءَ ہم گرین لائن بس ءِ بنگیجی دیوان ءِ جار جتگ ات۔ کراچی ءِ بازیں ہند ءُ دمگ ءَ زمین چنڈ مارگ بوتگ۔ زمین چنڈ ءِ ترندی 4.1 ریکارڈ کنگ بوتگ۔ پاکستان ءَ چہ درستیں مستریں شہر کراچی ءَ زی زمین چنڈ بوتگ ءُ آئی آئی چندی گڑھ روڈ، گلشن اقبال، گلستان جوہر، ملیر اسکیم 33 ءُ دگہ بازیں ہند ءَ زمین چنڈ مارگ بوتگ انت۔ زمین چنڈ ءِ پیما مرکز ءِ رد ءَ کراچی شپ ءَ 10 بج ءُ 16 منٹ ءَ زمین چنڈ مارگ بوتگ انت۔ ریکٹر اسکیل ءَ زمین چنڈ ءِ ترندی 4.1 گوشگ بوگ ءَ انت اور ایشی ءِ جہلانکی 15 کلومیٹر بوتگ۔ زمین چنڈ ءِ بنجاہ کراچی ءِ ہند ڈی ایچ اے ءَ چہ 15 کلومیٹر دور گوریچانی نیمگ ءَ بوتگ۔ پاک بحریہ ایئر ڈیفنس یونٹ ءَ میزائل ءِ سوبمندیں تجربہ کتگ۔ پاک بحریہ ءِ ربالکار ءِ رد ءَ ایئر ڈیفنس یونٹ ءَ چہ زمین ءِ برز وتی ٹارگٹ نشانگ کنان میزائل فائر کنگ ءِ سوبمندیں تجربہ کتگ ءُ میزائل ءَ گوں سوبمندی ءَ وتی ہدف نشانگ جوڑ کتگ۔ پاکستان نیول چیف ءَ گوشتگ، پاک بحریہ کجام ہم جارحیت ءَ گوں سرجمیں قوت ءَ پسو دئیگ ءِ صلاحیت ءَ داریت۔ کمشنر کراچی محمد اقبال میمن ءَ کراچی ءِ شیر ءِ نوکیں نہاد ءِ نوٹیفکیشن شنگ کتگ۔ نوکیں نوٹیفکیشن ءِ رد ءَ شیر 110 کلدار لیٹرے بیت، بلے کراچی کراچی شہر ءَ 140 کلدار ءَ لیٹر بہا بوگ ءَ۔ سرکار ءَ وتی داتگیں نہاد ءِ سرا بیپاریاں شیر بہا کنائینگ ءَ بے وس ایں۔ کمشنر ءِ دیوان ءَ اے فیصلہ کنگ بوتگ ات کہ سرکاری نہاد ءِ ہلاف ورزی کنوکانی سرا قانونی کارروائی کنگ بیت۔ کرونا وائرس ءِ بابت ءَ بازیں پیش گشی کنوکیں مائیکروسافٹ ءِ واہند بل گیٹس ءَ کرونا ءِ ہلاسی ءِ بابت ءَ نوکیں پیش گشی کتگ۔ آؤکیں سال 2022 ءَ کرونا وبا ایکٹیو فیز کجام ہم وہد ءَ ہلاس بوت کنت۔ آئی ءَ گوشتگ کہ اے سال ءَ کرونا وائرس ءِ ہلاسی ءِ گمان بوتگ، بلے ویکسینیشن ءِ عمل ءِ سستی ءِ سبب ءَ انگت ءَ ہلاس نہ بوتگ۔ بل گیٹس ءَ گوشتگ کہ دنیگا ری انفیکشن ءِ خطرہ است انت، بلے اگاں ما شریں رنگ ءَ کار بہ کنیں، گڑا 2022 ءِ آسر ءَ اے وبا ہلاس بوت کنت۔ مقبوضہ کشمیر ءِ دمگ شوپیاں بھارتی فوج ءَ سرچ آپریشن کتگ ءُ سئے کشمیری ورنا شہید کتگ اَنت۔ قبضہ گیریں بھارتی فوج ءَ انٹرنیٹ ءِ آسراتی ہم معطل کتگ ءُ تہی راہ ءُ در بند کتگ اَنت۔ بھارتی فوج ءَ مزنیں ءُ کیمیائی سلاہ کارمرز کتگ ءُ بازیں لوگ تباہ کتگ اَنت۔ گڈی ہالانی آہگ تلک سرچ آپریشن انگت ءَ برجاہ اِنت۔ سوشل ڈیموکریٹک جرمن راہشون اولاف شولز جرمنی ءِ نہمی چانسلر گچین بوتگ۔ چانسلر اولاف ءِ چانسلر گچین بوگ ءَ اینجلا مرکل ءِ 16 سالی سرکار ہلاس بوت۔ سوشل ڈیموکریٹک پارٹی ءَ اولاف شولز ءَ چہ 107 ووٹاں 395 ووٹ رستگ۔ اولاف شولز ءِ چانسلر بوہگ ءَ فرانس ءُ روس ءِ صدراں مبارک بات داتگ۔ برطانیہ ءَ اومیکرون کیس گیش بوان ءَ برطانیہ ءَ پلان بی نافذ کنگ ءِ جار جتگ۔ برطانیہ ءِ مزن وزیر بورس جانسن ءَ گوشتگ کہ اومیکرون ءِ کیس چہ زانتگیں کیساں گیشتر اَنت، پمیشکا ملک ءَ پیسریگیں جتگیں بندش پدا جنگ باں۔ ہرچ کارندہ چہ لوگ ءَ کار کت کن اَنت، آ چہ لوگ ءَ کار بہ کناں۔ ماسک ءِ کارمرزی المی کنگ بوتگ ءُ نائٹ کلب ءُ دگہ دیوان ءَ آہگ ءُ کووڈ پاس ءِ واستہ دارگ ہژدری کنگ بوتگ۔ ملک ءِ تہا ڈالر ءِ نہاد برز روانی، مروچی انٹر بینک ءِ کاروبار ءِ ہلاسی ءَ ڈالر برز تریں سطح ءَ سر بوتگ۔ ڈالر ءِ نہاد ءَ 177 کلدار ءَ گیشی بوتگ۔ سود ءِ شرح گیش ءِ باوجود کلدار ءِ نہاد کپان انت۔ ایشی ءِ مستریں توجیل تجارتی خسارہ گوشگ بوگ ءَ انت۔ اوپن مارکیٹ ءَ ڈالر ءِ نہاد 179 کلدار 50 پیسہ بوتگ۔ میان استمانی مارکیٹ ءَ تلہ ءِ نہاد کم بوگ ءِ باوجود ملک ءَ تلہ ءِ نہاد گران بیان بوتگ۔ سندھ صرافہ بازار جویلرز ایسوسی ایشن ءِ ردا ملک ءِ تلہ ءِ یک تولہ ءِ نہاد 250 کلدار گیشی بوتگ۔ تلہ ءِ تولہ ءِ نہاد 123,650 کلدار سر بوتگ۔ قومی کرکٹ ٹیم ءِ وکٹ کیپر بیٹسمین کامران اکمل ءَ گوشتگ کہ اگاں ورناہیں لیبی ارزشت دیگی انت، گڑا ڈومیسٹک کرکٹ بند کنگ بہ بیت۔ 2 ارب کلدار ہرچ ءُ درچ کنگ ءَ ہچ فائدہ نیست۔ کامران اکمل ءَ گوشتگ کہ انڈر 19 کرکٹ ٹیم ءَ چہ در اتکگیں لیبیاں انٹرنیشنل کرکٹ لیب دارینگ بندات کنگ بہ بیت، انچو کہ بے سر ءُ پادیں تجربہ کنگ بوتگ، دگہ یک تجربہ ہم کنگ بہ بیت۔ آئی ءَ گوشتگ کہ پی ایس ایل ءِ اولی ایڈیشن ءَ ابید دگہ پنچ ایڈیشن جوانیں لیب پیش کتگ۔ نوکیں کیٹگری بدل کنگ بوتگ انت۔ زانگ بہ بیت کہ کامران اکمل ءَ پی ایس ایل ءِ ہفت گولڈ کیٹگریز ءَ ہوار کنگ بوتگ کہ ایشی ءِ آسر ءَ دلگران انت۔ پاکستانی باکسر نادر بلوچ افغانستان ءِ حسیب اللہ احمد ءَ گوں مقابلہ کنت۔ اے مقابلہ 11 دسمبر ءَ دبئی ءَ بیت۔ دلگوش کن اے رپورٹ ءَ۔ پاکستانی باکسر نادر بلوچ افغانستان کے حسیب اللہ احمدی کا مقابلہ کریں گے۔ کراچی، پاکستان کے مایہ ناز باکسر نادر بلوچ 11 دسمبر کو دبئی میں افغانستان کے باکسر حسیب اللہ احمدی کے ساتھ world boxing council Asian title کے لیے مقابلہ کریں گے۔ ایونٹ دنیا بھر کے چند بہترین فائٹرز کو اکٹھا کرتا ہے اور یہ مقابلہ 11 دسمبر کو دبئی میں کھیلا جائے گا، جو یقینی طور پر باکسنگ کی ایکشن سے بھرپور رات ہوگی۔ یہ مقابلہ جیتنے والا ایشین باکسنگ چیمپئن بن جائے گا اور WBC world champion. شپ کے لیے کوالیفائی کرے گا۔ نادر بلوچ اب تک 10 فائٹس میں جیتے اور آٹھ مقابلوں میں ناک آؤٹ کر چکے ہیں، جبکہ ایک بھی مقابلہ اب تک نہیں ہارے۔ امید ہے ہر بار نادر بلوچ یہ مقابلہ جیت کر باکسنگ کی دنیا میں پاکستان کا نام روشن کریں گے۔ وش نیوز، کراچی۔ برطانیہ ءِ پروڈیوسر ءُ عمران خان ءِ پیسریگیں لوگ بانک جمائما گولڈ سمتھ ءِ نوکیں تامر اولی جھلک دیم اتکگ اَنت۔ جمائما خان ءَ ٹویٹر ءَ یک ٹویٹے داتگ کہ آئی ءِ تامر What's Love Got to Do with It ءِ اولی جھلک شنگ کنگ بوتگ۔ اولی جھلک ازمکار للی جیمز ءُ ازمکار شہزاد لطیف گندگ باں۔ زانگ بہ بیت کہ جمائما سمتھ ءِ پروڈکشن ءَ جوڑ بوھوکیں فلم ءِ شوٹنگ لندن ءَ بندات کنگ بوتگ ءُ گمان اِنت کہ اے فلم آؤکیں سال ءَ سینمانی براہ جوڑ بیت۔ تامر ءَ پاکستانی ازمکار سجل علی ہم گندگ بیت۔ نوں موسم ءِ حال۔ محکمہ موسمیات ءَ بلوچستان ءِ گیشتریں کوہی دمگاں موسم گیش سارت بوھگ ءِ گمان پدر کتگ۔ صوبہ ءِ گیشتریں ضلعاں موسم ہشک ءُ سارت اِنت۔ درستاں گیش سارت تریں دمگ قلات اِنت کہ اودا درجہ حرارت -5 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ کوئٹہ ءَ -3، نوکنڈی ءَ 7، جیونی ءَ 7، سبی ءَ 8 ءُ گوادر ءَ 13 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ ایشی ءَ ابید تربت ءَ 14 ءُ زیارت ءَ درجہ حرارت 12 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ بلوچی زبان ءِ نامداریں شاعر عطا شاد 1939 ءَ سنگانی سر کیچ ءَ ودی بوتگ۔ آئی ءِ کماش ءِ نام لال خان بوتگ۔ عطا شاد ءِ اصلی نام محمد اسحاق بلوچ بوتگ۔ عطا شاد ءَ بنداتی وانگ ءُ زانگ ہائی اسکول کیچ ءَ چہ در برتگ۔ 1956 ءَ پنجگور ہائی اسکول ءَ آئی ءَ میٹرک گورنمنٹ کالج کوئٹہ ءَ چہ ایف اے و بی اے ڈگری گپتگ۔ عطا شاد ءَ ریڈیو پاکستان کوئٹہ ءَ چہ پروڈیوسر و ڈرامہ نویس ءِ بستار ءَ کار کتگ۔ عطا شاد ءَ بلوچی نوکیں شاعری ءِ تہا وتا جوانیں مقامے گپتگ۔ اردو شاعری ءِ تہا عطا شاد ءِ دو کتاب شنگ بوتگ انت۔ یکے سنگاب و دومی برفاب۔ وھدے کہ بلوچی ءِ تہا عطا شاد ءِ دو شعری دفتر شنگ بوتگ انت، آہانی تہا شپ سحر اندیم و روچگر ہوار انت۔ عطا شاد ءِ پٹ ءُ پولی کتابانی تہا بلوچی نامہ، گچین شاعری، اردو بلوچی لغت و ہپت زبانی لغت ہوار انت۔ عطا شاد ءَ 13 فروری 1997 ءَ اے دنیا ءَ سفر کتگ۔ لالا لال بخش رند دیمروی پسند سیاسی راہشونے بوتگ۔ آ باز رندا بلوچستان ءِ سیاسی تحریکانی تہا کردار ادا کنگ ءِ پدا گرگ ءُ بندیگ کنگ بوتگ، بلے آ داں زند ءِ گڈی ساہتاں گوں وتی دیمروی پسندیں لیکہاں بندوک بوتگ۔ آئی ءَ وتی سرجمیں زند ءَ پوریاگر، دہکان ءُ جہلی طبقہ ءُ لگتمالیں مہلوک ءِ حقانی ہاترا توار چست کتگ۔ 1973 ءَ لالا رند سردار عطا اللہ مینگل ءِ سروزیری دور ءَ بلوچستان آرٹس کونسل ءِ ڈائریکٹر بوتگ۔ آئی ءَ کراچی باکسنگ فیڈریشن ءِ عہدہ داری ءِ بستار ءَ جوانیں کردار ادا کتگ۔ آئی ءَ لیاری کراچی ءَ زانت ودی کنگ ءِ ہوار تھیٹر ءِ دیمروی دیگ ءَ ہم کار کتگ۔ ملک ءِ اقلیتی برادری ءِ جیڑہانی کم کنائینگ ءَ ہمک جاہ ءَ گون بوتگ۔ لالا لال بخش رند 15 اگست 2010 ءَ کراچی ءَ بیران بوتگ۔ مئے وتی بلوچی چینل۔ میر غوث بخش بزنجو دسمبر 1917 ءَ جاؤ ءِ گچین بوتگ۔ 1972 ءَ میر غوث بخش بزنجو بلوچستان ءِ گورنر جوڑ بوتگ۔ 1973 ءَ نیپ ءِ سرکار ءِ ہلاس کنگ ءَ پد میر غوث بخش بزنجو وتی چیزے ہمراہاں ہوار دزگیر کنگ بوتگ۔ 5 فروری 1978 ءَ آ یلہ بوتگ۔ 1983 ءَ تحریک بحالی جمہوریت ءَ آئی ءَ جوانی ءَ گوں بہر زرتگ۔ 1985 ءِ غیر جماعتی گچین کاریانی آئی ءَ بائیکاٹ کتگ۔ نامداریں بلوچ راہشون میر غوث بخش بزنجو 11 اگست 1989 ءَ بیران بوت۔ بلوچستان ءِ راجدپتر ءِ یک درپشناکیں درے آسر بوت۔ محمد بیگ بیگل 1 جون 1936 ءَ لیاری کراچی ءَ ودی بوتگ۔ آئی ءَ وتی بنداتی وانگ ءُ زانگ چہ غلام حسین سندھی اسکول، میٹرک 1954 ءَ چہ ایس ایم اسکول لیاری، انٹرمیڈیٹ 1956 ءَ چہ ایس ایم کالج کراچی ءَ دربرتگ۔ محمد بیگ بیگل بلوچی زبان ءِ نامداریں تژن ءُ بچکند نویس، شاعر، گدار نویس ءُ آزمانکارے بوتگ۔ آئی ءَ سپرنامہ ہم نبشتہ کتگ۔ محمد بیگ بیگل ءَ درملکانی تر ءُ تاب ہم کتگ کہ آہانی تہا ناروے، سویڈن، عرب امارات ءُ عمان ہوار انت۔ آئی ءِ نبشتہ کتگیں کتابانی تہا میجر موکلر ءِ کتاب بلوچی گرامر ءِ رجانک، فاطمہ جناح ءِ کتاب my brother ءِ رجانک، منی برات، قائد اعظم ءِ گوشتانکانی رجانک، بیگ ءِ جند ءِ آزمانکانی انگریزی رجانک، دی پرائز، شکل ءُ ماجین، زنڈی دپار، جوکر ءُ برزگ ہوار انت۔ محمد بیگ بیگل سید ہاشمی اکیڈمی ءِ بنہشت ایر کنوکانی تہا ہوار بوتگ۔ ملا فاضل اکیڈمی ءُ بلوچی اکیڈمی ءِ بنداتی باسک بوتگ۔ آئی ءَ بلوچی زبان ردا بلوچستان سرکار ءِ نیمگ ءَ چہ ایوارڈ۔ بلوچی ادبی جہدکار بحرین ءِ نیمگ ءَ چہ سید داد ایوارڈ، بلوچی ڈیپارٹمنٹ بلوچستان یونیورسٹی ءِ نیمگ ءَ چہ لائف ٹائم اچیومنٹ ایوارڈ ءُ کویت ءِ لبزانکی سنگتانی نیمگ ءَ چہ ایوارڈ رستگ۔ محمد بیگل، 12 اپریل 2017 ءَ کراچی ءَ بیران بوتگ۔ اکرم صاحب خان 9 فروری 1957 ءَ مکران ءِ دمگ پسنی ءَ ودی بوتگ۔ آ بلوچی تژن ءُ بچکند ءِ مزنیں نامے زانگ بیت۔ آئی ءَ وتی بنداتی وانگ ءُ زانگ پسنی ءُ ایف اے چکاس چہ تربت ءَ پاس کتگ۔ آئی ءَ 1970 ءَ ریڈیو اسٹیشن کوئٹہ ءَ نیوز اینکر ءِ بستار ءَ کار کتگ۔ اکرم صاحب خان ءَ پسنی ءِ اولی احوالکار بوگ ءِ شرپ ہم حاصل۔ آئی ءِ ردانک ءَ ہوار تژن ءُ بچکندی شاعری ہم نبشتگ۔ آئی ءِ تژن ءُ بچکندی شاعری ءِ دپتر گواتی مات سک پسند کنگ بوتگ۔ آئی ءِ اے دگہ کتابانی تہا یات ءُ سوگات، بل ءُ آلاڑ ءُ پدوانک ہوار انت۔ اکرم صاحب خان 15 دسمبر 2017 ءَ بیران بوتگ۔ مئے وتی بلوچی چینل۔ میر گل خان نصیر 14 مئی 1914 ءَ نوشکی ءَ ودی بوتگ۔ آئی ءِ سیادی چہ مینگل ٹک ءَ بوتگ۔ آئی ءِ کماش ءِ نام میر حبیب اللہ خان بوتگ۔ میر گل خان نصیر ءَ بنداتی وانگ ءُ زانگ چہ وتی بنکی میتگ ءَ در برتگ۔ میر گل خان نصیر ءَ چہ گورنمنٹ سڈیمن ہائی اسکول ءَ میٹرک کتگ۔ کالج لاہور ءَ انٹرمیڈیٹ ءِ واستہ داخلہ ئے زرتگ۔ میر گل خان نصیر یک شاعرے، نبشتہ کارے، تاریخ دان، پولکار ءُ سیاستدانے بوتگ۔ میر گل خان نصیر ملک الشعراء ءِ نام ءَ ہم گیر آرگ بیت۔ میر گل خان نصیر ءَ بازیں کتاب نویستگ اَنت کہ اشانی تہا تاریخ بلوچستان، گلبانگ، بلوچستان جدید اور قدیم تاریخ کی روشنی میں، بلوچی عشقیہ شاعری، بلوچی رزمیہ شاعری، داستان دوستین و شیرین، کوچ و بلوچ، گرند، بلوچستان کی کہانی شاعروں کی زبانی، بلوچستان کے سرحدی چھاپہ مار، مشدنا جنگ نامہ، شاہ لطیف گوشی و دگہ کتاب ہوار اَنت۔ آئی ءَ تاریخ بلوچستان ءِ نام ءَ بلوچانی راجدپتر ءِ چکا یک جوانیں کتابے نویستگ۔ بلوچ سیاست ءِ تہا ہم میر گل خان نصیر ءِ یک جوانیں جاہ و مقامے بوتگ۔ نیپ ءِ دور ءِ سرکار ءَ آ بلوچستان ءِ وانگ و زانگ ءِ وزیر ہم بوتگ۔ میر گل خان نصیر ءَ 6 دسمبر 1983 ءَ کراچی ءَ اے کوڑے دنیا یلہ کتگ۔ حاجی محمد اقبال بلوچ 1913 ءَ مکران ءِ تیاب دپی شہر پسنی ءَ ودی بوتگ۔ آئی ءِ کماش ءِ نام کہودا درا خان بوتگ۔ آئی ءَ بنداتی وانگ و زانگ چہ پسنی ءَ دربرتگ۔ چہ کسانی ءَ آ فٹبال ءِ جوانیں لیبی ءِ بستار ءَ زانگ بوتگ۔ آ ایماندار و نیکیں مردمے بوتگ۔ 1927 ءَ 14 سالی عمر ءَ برٹش انڈیا اسٹیم نیویگیشن کمپنی ءَ آئی ءَ وتی عملی زندگی ءِ بندات کتگ۔ آئی ءَ وتی زند ءَ بازیں بیپاری ادارہانی بنیاد ایر کتگ۔ آئی ءَ سوبمندی ءَ گوں اے ادارہ چلائینتگ۔ 1945 ءَ اقبال کمرشل کارپوریشن ءِ بنہشت ایر کتگ۔ اشی ءَ چہ تیوگیں بلوچستان ءَ بیپاری چست و ایر بندات بوتگ و پہ مہلوک ءَ بیپار و کار و روزگار ءِ نوکیں راہ و در پچ بوتگ۔ اے ادارہانی تہا اقبال انڈسٹریز، پروگریسو بلوچستان لمیٹڈ کوئٹہ و علی اکبر کارپوریشن ءِ وڑیں نامداریں ادارہ ہوار انت۔ آ یک جوانیں چاگردی و سیاسی آئی ءَ بلوچ مہلوک ءِ دیمروی ءِ درگت ءَ شپ ءُ روچ جہد کتگ۔ آئی ءَ بازیں تمغہ ءُ لقب ہم دیگ بوتگ۔ آ بابا لیاری ءُ نوکیں گوادر ءِ بنہشت ایر کنوک بوتگ۔ ہمے ہزمتانی برورد ءَ سرکار ءَ آئی ءَ 1967 ءَ تمغہ خدمت داتگ۔ آئی ءِ سیاست ایوک ءَ بلوچستان ءُ پاکستان ءَ محدود نہ بوتگ، بلکہ آ میان استمانی سطح ءَ نامداریں سیاسی راہشونے ءِ بستار ءَ زانگ بوتگ۔ چین ءَ گوں سیادی ءَ مہر ءُ محکم کنگ ءِ ہاترا حاجی محمد اقبال بلوچ ءِ کرد شموشگ نہ بیت۔ بلوچی اکیڈمی ءِ اولی صدر بوتگ ءُ بازیں سرکاری ءُ در سرکاری ادارہانی صدر ہم بوتگ۔ مکران ءُ لسبیلہ ءِ ریاستاں ابید بازیں ملکی ءُ در ملکی ریاستاں آئی ءِ دیانتداری ءُ ہزمتانی عوض ءَ آئی ءَ را سند داتگ۔ بلوچ مہلوک ءِ دیمروی ءِ ہاترا آئی ءَ بالی گراب ءِ وسیلہ ءَ بلوچستان گوں ملک ءُ در ملکاں مکران ایوی ایشن ءُ نیشنل ایکسپریس کمپنی ءِ وسیلہ ءَ ہمگرنچ کتگ۔ آئی ءَ ہاس تربت، گوادر، پسنی، جیونی، پنجگور ءُ اورماڑہ ءِ مہلوک ءَ گران بہائیں ٹیکی یے داتگ۔ وانگ ءُ زانگ ءُ جان سلامتی ءِ پڑ ءَ آئی ءِ کتگیں کار مروچی ہم ساڑاہگ بنت۔ بلوچی زبان ءَ شنگ بوتگیں کتاب، تاکبند ءُ ہالتاکانی شنگکاری ءِ ہاترا آئی ءَ مالی کمک ہم کتگ۔ حاجی محمد اقبال بلوچ کراچی شہر ءِ فادر آف سٹی ءِ منصب ءِ سرا 1957 ءُ 1958 ءَ فائز بوتگ۔ حاجی محمد اقبال بلوچ 1 ستمبر 1981 ءَ بیران بوتگ۔ بلوچانی جلگہیں شہر کراچی ءِ میوہ شاہ قبرستان ءَ کل ءُ کسارت کنگ بوتگ۔ بلوچانی بہ بئے یکجاہ۔ چک مزارانی بہ بئے یکجاہ۔ روچ بلوچانی بہ بئے یکجاہ۔ چک مزارانی بہ بئے یکجاہ۔ دست بدے تو براتانی دستا۔ بیائے بئے گوں وشیا ہمراہ۔ روچ بلوچانی بہ بئے یکجاہ۔ چک مزارانی بہ بئے یکجاہ۔ بلوچانی بہ بئے یکجاہ، چک مزارانی بہ بئے یکجاہ۔ دست بگے تو براتانی دستا، بیائے بئے گوں وشیا ہمراہ۔ روچ بلوچانی بہ بئے یکجاہ، چک مزارانی بہ بئے یکجاہ۔ بلوچانی بہ بئے یکجاہ، چکے مزارانی بہ بئے یکجاہ۔ دست بگر تو براتانی دستا، بیائے بئے گوں وشیاں ہمراہ۔ روچے بلوچانی بہ بئے یکجاہ، چکے مزارانی بہ بئے یکجاہ۔ حرف دل ما را ندانست، بی بی صنم جانم، انار سیستانم. بهای محفل ما را ندانست، بی بی صنم جانم، انار سیستانم. به جز طوفان کسی در شهر غربت، بی بی چاکر و گوہرام پسگ، کمبر و بالاچ براتے، میرل و دلجان سیادے، تو میں نوروز خانے، تو بلوچے، تو بلوچے، تو بلوچ۔ او منی شیریں بلوچ، او منی میریں بلوچ۔ برات گوں براتاں دست ما دست بئیں، دشمناں چوش کس بئے، میر گل بئے، اتکا مئے دودانی او بلوچ، او بلوچ، او منی میریں بلوچ، او بلوچ، او بلوچ، او منی شیریں بلوچ، او منی شیریں بلوچ، او منی میریں بلوچ۔ بخشے بانزلا۔ وش نہیں بے تو زندگی، اڑے شر نہیں مرچاں زندگی۔ ابڑے ارڑے، ابڑے ارڑے۔ وش نہیں بے تو زندگی، اڑے شر نہیں مرچاں زندگی۔ بیا منی بالی کپوت پر منی حالاں بدے، مکا گزیلے کانگولا مبند نقشے بانزولا۔ بیا منی بالی کپوت پر منی حالاں بدے، مکا گزیلے کانگولا مبند نقشے بانزولا۔ آباد مدام من بہ باں کہ مہ باں۔ تئی درچک ءُ مچ سبز بہ باں من۔ بہ باں کہ مہ باں۔ بلوچانی بہ بئے یکجاہ، کہ مزارانی بہ بئے یکجاہ۔ روچ بلوچانی بہ بئے یکجاہ، چکے مزارانی بہ بئے یکجاہ۔ دست بگے تو براتانی دستا، بیائے بئے گوں وشیاں ہمراہ۔ مرچاں بلوچی بیا تو گورا کنے۔ ماتے گپتگی سوا سپادا کنے۔ دل و ہمبلا دو چاپی کنے۔ دزمالی علی شما کوپگا کنے۔ پاگا پجارے شما سرا کنے۔ در کپ دنیا دی مورا کنے۔ روچ بلوچانی بہ بئے یکجا، چکے مزارانی بہ بئے یکجا۔ دست بدے تو براتانی دستا۔ بیائے بئے گوں وشیا ہمراہ۔ روچ بلوچانی بہ بئے یکجا، چکے مزارانی بہ بئے یکجا۔ راج بلوچی زندگی راجی۔ کلاتانی مواجہ۔ مکوانی دودانی خدا بندی۔ سلیمان، ہلمند و ارکشان، البرز و مکران، سندھ و غازی خان، جہان بلوچاں کے پاک بہ بئے۔ روچ بلوچانی بہ بئے یکجا، چکے مزارانی بہ بئے یکجا۔ دست بدے تو براتانی دستا۔ بیائے بئے گوں وشیا ہمراہ۔ روچ بلوچانی بہ بئے یکجا، چکے مزارانی بہ بئے یکجا۔ روچ بلوچانی بہ بئے یکجاہ، چکے مزارانی بہ بئے یکجاہ۔ دست بہ دے تو براتانی دستا، بیائے بئے گوں وشیا ہمراہ۔ روچ بلوچانی بہ بئے یکجاہ، چکے مزارانی بہ بئے یکجاہ۔ روچ بلوچانی بہ بئے یکجاہ، چکے مزارانی بہ بئے یکجاہ۔ مرچی 2 مارچ مئے دود ءُ ربیدگ ءِ روچ اِنت۔ منی کرا شمئے واسطہ چیزے است، من نی کاراں۔ منی کیچ ءِ چنال زیمریں ماشکیں، منی کیچ ءِ چنال زیمریں ماشکیں، ناکہ پنجگوریاں دوچ کولوائیاں، ناکہ پنجگوریاں دوچ کولوائیاں، دل زری نالوپا بیلے کاچراں، دل زری نالوپا بیلے کاچراں، چو زبگ بالشاں زلف زیدے منی، چو زبگ بالشاں زلف زیدے منی۔ ما قربان بہ باں شادی نام ءَ تئی، ما قربان بہ باں شادی نام ءَ تئی، جی بلوچستان، جی بلوچستان، جی بلوچستان، جی بلوچستان۔ تئی دودانی چاکر ءُ گوہرام ءِ پسگ، کمبر ءُ بالاچ ءِ براتے، میرل ءُ دلجان ءِ سیادے، پورم ءِ نوروز خانے۔ تو بلوچ ئے، تو بلوچ ئے، تو بلوچ۔ او منی شیریں بلوچ، او منی میریں بلوچ۔ مئے وتی بلوچی چینل۔ السلام علیکم، وش اتکے چارگ ءَ نوکیں روچ لائیو منی گما پروگرام سپانسر کرتا ویژن گوادر ءَ۔ ویژن گوادر اشی دیمروی ءِ راہ ءَ روان ایں۔ ویژن گوادر ڈیولپنگ گوادر، گوادر ءَ ڈیولپ کنگ ءَ ایں، بلوچستان ءَ ڈیولپ کنگ ءَ ایں۔ باید شما بھی دیما بیایں، ویژن گوادر ءَ پلاٹ بک بکنیں۔ ہرچ کس پلاٹ بک کن، پلاٹ ءِ جو قیمت ہے 75%، بزاں کہ 75% وشیں سپورٹ پروگرام ءَ روان تے۔ ہرچ کسے وش سنگت وش دزگوار کارڈ زورے، یہ ممبرشپ فیس صرف 5000 کلدار۔ آ بھی وشیں سپورٹ پروگرام ءَ روان۔ فار مور وزٹ بکن وش نیوز ءِ ویب سائٹ washnews.tv۔ بہترین پیکج است پہ شمئے واسطہ۔ اولی پیکج امریکہ ءِ مشہور کامیڈی سیریز تھری سٹوجز پہ شمئے واسطہ پلے کناں۔ امید کناں دوست بیت، شمارا پلے بکناں تھری سٹوجز کلپ ءَ، پلیز انجوائے بکنیں۔ Good morning, sir. I'm the census taker. Are you married or happy? Married. Shut that door! What's all this noise? How can I sleep? Johnson! I'm sorry, Mr. Payne. It won't happen again. Well, you see that it don't. It's all right. It won't happen anymore. people. So do wars. The old man's gone. I'm going anyhow. You ain't going anywhere. Come on. Will you gentlemen have dessert? Yeah, another turkey. Now we're off to the hunt. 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 Oh, boy, Bear, in another hour, we'll be out there banging away. We better get the limit. That's an aerial bomb, you sap. Wait a minute. This can't hurt any of us. It's a dud. Oh! A dud, eh? Wait a minute. What are you trying to do? I'll fix it so it don't hurt anybody. I'll beat its brains out. Halt! You'll be court-martialed for this. Arrest these traitors. Oh, now, wait a minute, sir. We're no traitors. We captured those spies. We did it for you, sir. Oh, remarkable. You'll be rewarded for this. How did you do it? It was a cinch, Admiral. I took a piece of pipe and ground them like this. Hey, step on it! Look who's coming! All right. امید کناں دوست شمارا تھری اسٹوجز ءِ بہترین کلپ است۔ سیکنڈ شمارا دنیا ءِ مشہور فٹبالر کرسٹیانو رونالڈو ءِ شارٹ بایوگرافی پیش دار۔ امید کناں دوست بیت شمارا، اسپیسیفکلی فٹبال لورزانی واسطہ اے ویڈیو کلپ ءَ پلے بکنت کرسٹیانو رونالڈو ءِ بایوگرافی ءَ، پلیز انجوائے۔ رائٹ، امید کناں دوست شما کرسٹیانو رونالڈو ءِ بایوگرافی ءِ تھرڈ منی کرا یک لائف ہیک ویڈیو ہستیں، بھی بہترین ویڈیو۔ امید کناں اے بھی شمارا دوست بیت۔ پلے بکنے لائف ہیک ویڈیو، پلیز۔ انجوائے بکنے۔ All right. لائف ہیک ویڈیو بھی شمارا دوست بوت۔ لاسٹ منی کرا یک بہترین پرشن ریپ ٹریک ہستیں، سانگ۔ امید کناں شمارا دوست بیت۔ پلے بکنے پرشن ریپ سانگ ءَ، پلیز انجوائے بکن۔ یه سالیه که از پیشم رفتی، با اینکه می‌گفتی دوریم سخت احسانیه و حالا از همدیگه ما چه دوری، ما بدون تو به هم ریخته عالمی. چیه نگاه می‌کنی زیر چشی، فکر اینی که این دفعه میدم گیر به چی؟ من که رفتم، فقط امیدوارم یه روز تو هم از این کارا سیر بشی. نه، چیه؟ تو سرم پر از مشغله فکریه که چرا اصلاً دوست داشتن این شکلیه؟ چرا اصلاً هیچکی باهات رو راست نیست؟ اون همه صداقته، بابک کو راستی؟ چرا هر کس که بازم دم از عشق می‌زنه، تو نمی‌تونی تا تهش پای اون واسی؟ منو گذاشتی و رفتی، بگو چرا؟ واسه که عشق و حال بیشتر باشه برا. حالا روز من ساده رو نگاه، موندم تنها با یه عالمه چرا. ببین یه چیزی رو حالا دارم بهت میگم، من سیاهی رو توی دلت دیدم، اونم یه روزی می‌کنه تو رو دلت میرم. میگی دوستم داری، باشه بهش میگم. من هنوزم تو فکرتم یه ذره، فقط امیدوارم این روزا بگذره. می‌دونم حال تو بدون من بهتره. چی می‌شد معرفت داشتی تو یه ذره؟ من هنوزم تو فکرتم یه ذره، فقط امیدوارم این روزا بگذره. می‌دونم حال تو بدون من بهتره. چی می‌شد معرفت داشتی تو یه ذره؟ Alright، امید کناں گانا شما دوست بوت۔ منا روگی گونڈیں بریکے ءَ، شما جاگہ نہ رویں، بریک ءَ چہ واپس کائیں، مزید گپ ءُ تران بیت۔ مئے وتی بلوچی چینل۔ مئے وتی بلوچی چینل۔ back after the break. پروگرام ءِ تہا مروچی بہترین سیمی کلاسیکل گشندہ ہمراہداری کنگ ءَ ایں۔ واجہ پروگرام ءِ تہا وش اتک کنیں، پیشتر پروگرام ءَ اتکا اقبال آرزو صاحب ہمراہداری کنگ ءَ ایں۔ منی کرا دو کیبورڈ مروچی استاں، دو مائسٹرو ایں، یکے منی وتی استاد سعید، the maestro, the one and only استاد سعید نظر صاحب ہمک روچ پروگرام ءِ تہا ہمراہداری کنت، دومی نیمگ ءَ مروچی محمود صاحب ہمراہداری کنگ ءَ پروگرام ءِ تہا وش اتک کنیں۔ مہماناں گپ تران بیت، گانا بجانا بھی بیت، سنگنگ بھی بیت، دگہ بھی باز ہلا گلا بیت۔ سر پروگرام ءِ تہا وش اتک۔ اقبال صاحب، السلام علیکم سر جی، خوش آمدید کہتا ہوں آپ کو پروگرام میں۔ استاد، آپ کو بھی خوش آمدید کہتا ہوں پروگرام میں۔ محمود صاحب، سر جی، آپ کو بھی خوش آمدید کہتے ہیں پروگرام میں۔ Thank you so much، آپ وقت نکال کے میرے پروگرام میں تشریف لائے۔ بہت کچھ ہوگا آج ناظرین، گفتگو بھی کریں گے، گانا بجانا بھی کریں گے۔ شروعات کرتے ہیں۔ اقبال سر میرے پروگرام میں پہلے بھی تشریف لا چکے ہیں، لیکن میں نے کبھی ان کے پروفیشن سے ریلیٹڈ نہیں پوچھا۔ سنگنگ ایک شوق ہے، سنگنگ کر رہے ہیں بہت عرصے سے، لیکن پروفیشن کیا ہے، کیا کرتے ہیں، اس حوالے سے کچھ ذرا جاننا چاہیں گے آج ہم اقبال صاحب سے۔ سر جی، سب سے پہلے تو خوش آمدید کہتا ہوں آپ کو پروگرام میں۔ اردو میں ہم کہتے ہیں تہہ دل سے آپ کا مشکور و ممنون ہوں، بلوچی میں ہم کہیں گے دل ءِ جہلانکی ءَ شمئے منت وار۔ آپ تو بلوچی سیکھ چکے ہوں گے نا؟ ہاں، بس ٹھیک ہے، پھر میں بلوچی میں سوال کروں گا، آپ مجھے اس کے جواب اردو میں دیجیے گا بے شک۔ خیر، مذاق مشکرہ یک طرف، سیریس کچھ نوٹ سے سٹارٹ کرتے ہیں پروگرام کو، اس کے بعد پھر مذاق مستی بھی کریں گے۔ سر جی، پہلے بھی پروگرام میں آپ آ چکے ہیں، لیکن میں نے کبھی آپ کے پروفیشن سے ریلیٹڈ آپ سے نہیں پوچھا ہے۔ آپ پروفیشنلی کیا کرتے ہیں؟ سنگنگ تو ایک شوق ہے جو آپ بہت عرصے سے سنگنگ کر رہے ہیں، پروفیشنلی کیا کرتے ہیں؟ پروفیشنلی سر، میں اسٹیٹ لائف سے منسلک ہوں، اسٹیٹ لائف انشورنس کارپوریشن آف پاکستان۔ وہ لوگوں کو فون کر کے بتاتے ہیں کہ بھئی، اتنے پیسے جمع کریں تو اتنے سالوں کے بعد اتنے پیسے آپ کو ملیں گے۔ سر جی، سوری، مذاق مشکرہ ایک طرف۔ جی، بتائیے گا سر جی۔ ہاں، یہ ایک طرح کی بہت مفید بچت ہے۔ اور جس طرح ہمارے یہاں لوگ بیسیاں ڈالتے ہیں گھروں میں، تو اس بیسی میں، اور یہ بھی گورنمنٹ بیسی ہے، اس میں فرق یہ ہے کہ اس میں سالانہ دینا پڑتے ہیں، اس میں منتھلی دینا پڑتے ہیں۔ یعنی بیسی میں منتھلی دینا پڑتا ہے۔ ہاں، بیسی میں منتھلی دینا پڑتا ہے۔ غریب آدمی لازمی بات ہے کہ چاہتا ہے کہ کوئی ایسی بچت ہو جس سے آرام سے، سکون سے میں دے سکوں۔ تو اگر 6 مہینے بھی اس نے کچھ جمع نہیں کیا، تو یہ کہ کم سے کم اس کو آگے اس کے پاس 5-6 مہینے ہوتے ہیں، جس میں وہ مزید اپنا بندوبست کر کے اپنی ہیں بیسی میں، اتنے ریٹرن ملتے ہیں۔ یہاں پہ اگر آپ کے 2 لاکھ جمع ہوتے ہیں تو ریٹرن میں اسٹیٹ لائف آپ کو 8 لاکھ روپے، 10 لاکھ روپے 20 سال بعد دیتی ہے۔ 20 سال بعد، یعنی اس کا ایک ٹائم ڈیوریشن ہوتا ہے، لیکن اس میں پابندی نہیں ہے، قید نہیں ہے۔ اچھا۔ اگر 10 سال بعد وہ لینا چاہے تو 10 سال بعد لے سکتا ہے۔ لیکن 10 سال بعد پھر وہ اماؤنٹ نہیں ملے گا جو 20 سال بعد ملے گا۔ تقریباً آدھا اس جی، کا، جی۔ ہاف مل سکتا ہے۔ اسی طرح جو ہے وہ اگر وہ 3-4 سال بعد لینا چاہے، تو کیونکہ وہ ایک طرح کا اکاؤنٹ ہوتا ہے اس کا، تو وہ سیونگ اکاؤنٹ جیسا ایک سمجھ وہ بھی لے سکتا ہے وہ۔ اب اس میں یہ فائدہ ہے، اس بیسی میں، اچھا، اگر ہمیں اچانک ضرورت پڑ جاتی ہے بیسی ڈالنے والے کو، بیسی جو محلے میں بیسی ڈالتا ہے، وہ بیسی والی سے کہتا مجھے ضرورت پڑ گئی، تو بیسی والی اس کو بیسی نہیں دیتی۔ وہ باری باری چلتے ہیں نا، نمبر وائز۔ آپ چونکہ توڑ لیں بیسی، اس لیے آپ کو پیسے آخر میں ملیں گے، جبکہ اسٹیٹ لائف میں جب چاہے آپ نکلوا سکتے ہیں۔ بہرحال یہ پالیسیز ہیں، آج کل ایسے بہت سے ادارے ہیں، لوگ خریدتے ہیں اس طرح کور کے بہت اچھا ہے۔ پلانز خریدتے ہیں۔ قسط دی اور کچھ ہو گیا تو ایک اچھا بڑا اماؤنٹ اس کے بیوی بچوں کو مل جاتا ہے۔ اسلام بھی کہتا ہے بیوہ کی، یتیم کی مدد کرو۔ تو ایک اتنی بڑی رقم مل جاتی ہے کہ اس کی بیوی بچوں کو کسی کے آگے ہاتھ نہیں پھیلانا پڑتا۔ صحیح ہے، اس میں پھر وہ انٹرسٹ بھی لگتا ہے نا اس میں، اصل میں پریمیم بات جو یہ بھی ہے کہ خریدتے ہیں۔ یہ تو ایک ایسا موضوع ہے کہ اس میں اس کی بڑی تفصیل ہے، لیکن میں مختصر بتا دوں کہ جس کاروبار میں منافع کی شرح فکس ہو جاتی ہے، وہ سود کے زمرے میں، انٹرسٹ کے زمرے میں آتا ہے۔ اس میں چونکہ منافع کی شرح، جیسے ہم کہتے ہیں کہ بھائی 20 سال بعد آپ کو 2.25 لاکھ جمع ہوں گے تو آپ کو 8 لاکھ ملیں گے، مگر وہ 8 بھی مل سکتے ہیں، 9 بھی مل سکتے ہیں، 10 بھی مل سکتے ہیں، 7 بھی مل سکتے ہیں۔ فلکچویٹ ہوتا ہے۔ ہاں، یعنی آپ نفع نقصان کے شراکت کے ذمہ دار ہیں اسٹیٹ لائف میں، یعنی آپ کو 7 لاکھ بھی مل سکتے ہیں کہ اس وقت بونس ریٹ کیا چل رہے ہوں گے۔ جیسے ایک مکان کی قیمت ابھی 50 لاکھ ہے، تو آج سے 10 سال بعد اس کی قیمت بڑھ جائے گی نا۔ بالکل، بالکل۔ اسی طرح ہمارے بونس کی شرح بڑھ جاتی ہے۔ اچھی چیز ہے، یہ لوگ کرتے ہیں، ایکسیڈنٹ انشورنس کرواتے ہیں، چوٹ لگ رہی ہے اس کا معاملہ۔ اپنے بچوں، بچیوں کے لیے اسپیشلی لوگ میرج پلانز ہیں، اس کا انشورنس کرواتے ہیں کہ آج سے 20 سال، 25 سال بعد بیٹی کی شادی کرنی ہے، اس کے لیے لوگ پلانز خریدتے ہیں، گاڑیوں کو انشور کرتے ہیں، خدا نہ خواستہ ایکسیڈنٹ کی صورت میں اگر آپ کی گاڑی ہلکی پھلکی اگر ڈیمیجز ہوں، وہ تو ایک الگ بات ہے، لیکن کبھی کبھی جو میجر ایکسیڈنٹس ہوتے ہیں جس میں آپ کا گاڑی جو ہے نا وہ ٹوٹل ہو جاتا ہے، ختم ہو جاتا ہے، اس صورت میں یہ ہے کہ پھر اس صورت میں کیا ہوتا ہے؟ پھر نئی گاڑی خرید کے دیتے ہیں گاڑی یا کیا ہوتا ہے؟ اصل میں میں جو ہوں، میں اسٹیٹ لائف جو ہے، وہ لائف انشورنس گاڑیوں میں ڈیل نہیں کرتے ہیں۔ گاڑیوں کی ڈیل آدم جی انشورنس کمپنی۔ ہاں، ہاں، صحیح، صحیح۔ اس لیے وہ دوسرا ہے پھر۔ جی، جی۔ اس انفارمیشن کو لینے کے لیے کسی اور صاحب کو بلانا پڑے گا جو ان چیزوں میں ڈیل کرتے ہوں گے۔ لیکن یہ کہ بس ایک کیوریاسٹی ہے مجھے، میں نے کہا جانوں کہ یہ گاڑی خدا نہ خواستہ اگر ایک ایکسیڈنٹ میں ٹوٹل ہو جائے، تباہ برباد ہو جائے، تو اس میں یہ انشورنس کمپنی والے کیا نئی گاڑی خرید کے دیتے ہیں یا کیا کرتے ہیں؟ یہ ایک سوال ہے، اس کو پھر کبھی پوچھیں گے ہم۔ ہمارے یہاں بچت کے جتنے طریقے ہیں، ان میں سب سے بہتر، بہت اچھا طریقہ، یہ نہیں کہ میں منسلک ہوں اس ادارے سے، تو میں اس کی تعریف کر رہا ہوں۔ لون بھی لے سکتے ہیں بیچ میں، معذوری ہو جائے تو قسط معاف ہو جاتی ہے۔ گورنمنٹ پھر اسٹیٹ لائف قسط بھرتی ہے، اور ایک ہی قسط دی، اگر ایک شخص نے مثال کے طور پر 2 لاکھ کی پالیسی لی، 12,000 کی قسط بھری، اور ایک ہی قسط بھرتے ہی اگر کچھ اسے ہو جاتا ہے تو اس کو 4 لاکھ روپے، 2 لاکھ روپے طبعی موت پہ اور 4 لاکھ روپے ایکسیڈنٹل موت پہ اس کے گھر والوں کو ورثہ کو۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اچھی بات ہے، ایسے پلانز خریدنے چاہیے۔ آپ کو کچھ نہیں پتا کب کیا ہو سکتا ہے، تو one must be prepared for all these things. خیر، سوالات تو اور بھی ہیں، لیکن یہ کہ بیچ بیچ میں کچھ ایک آدھ گانا بھی کر لیا کریں گے ہم۔ تو آج شروعات کہاں سے کریں گے، کیا سنائیں گے ہمیں، کیا تیاری ہے؟ یہ محمود بھائی کے ساتھ مل کے گیت تیار کیے ہیں۔ مشہور زمانہ گیت ہے اور زبان زد عام ہے۔ واہ واہ۔ بچے بچے کی زبان پر یہ گانا رہا ہے، آج بھی لوگ بڑے شوق سے سنتے ہیں۔ احمد دشتی صاحب کا، واہ۔ ہمارے قابل فخر فنکار تھے۔ واہ۔ وہ میں آپ کے سامنے۔ سر جی، سر، ہم بھی سنتے ہیں، آپ بھی سنیں۔ سر، آواز آپ کی ہے، مائک آپ کے پاس۔